kabul nakin. Bir takım amaçlarını gerçekleştirmek isteyen, Suriye'nin toprak bütünlüğüne ve egemenliğine de zarar vermek isteyen gruplara karşı durmaya devam edeceğiz. ایرو رقصی استانبول یا پارتیا وکوی و دموکراسیا گلان دم پارتیه لسه نفچین جدای استانبوله کش بکن گرنگترین ناو نشانن و اول وزیر درو ترکیه حکان فیدان راگهان کوانا جوینا دوها لقامیش لوجنزیک و شوپان دیو او تو هولدانه که لدیجی اکتیاخ سوریه قبول ناکن. Bir takım amaçlarını gerçekleştirmek isteyen, Suriye'nin toprak bütünlüğüne de zarar vermek isteyen durmaya devam edeceğiz. ایرو رقصی استانبول یا پارتیا وکوی و دموکراسیا گلان دم پارتیه لسه نفچین جدای استانبوله میتینگان لدار دخه. دمکی ده کل ترکیه جبوی چارستری پرسا کردی پیواجویا کنو دست پیکریه چاوه کرده و مامستاین زمان کردی لویه که بونکو حکومت وی جاره بهتر گرنگیه به کردی بده و هر وها کنتان جن زده بده مامستاین کردی. ولا خواندکارن ما چیبن ام کاربن درس زمان کردی بدن ل مخابن اف یک چینه بو وقتی که از پرتوکین کردی خواینم براستیجی چابمن تجدیدن. Biz de yeniden aşılamak için, cevizi kurtarmak için su almazla yeniden aşıladık. Filizler vermeye başladı. Bu sene geldik. لگند خدشی لناوچیان عاصین درسما باکور کردستان اف دو سال لسر هف دارن گوزان ین گندیان جالی هن کسی نناسکری و تین برین. دسپیک ام جنوچه سردانا فرمیا سروک هرما کردستان نچیروان بارزانی جبو شاهنشینا اردن دسپی بکن کویرو پروتوکول که هرما کردستان پایتخت اردن جالیه شاه اردن شاه عبدالله دویم و آتا پیشوازی کرن وکا اف دیمنن که هند بینن شاه اردن شاه عبدالله دویم پیشوازیا سروک هرما کردستان نچیروان بارزانی کریا. میر حسین بریان جبرای شاه عبدالله دویم پیشوازی سروک نچیروان بارزانی کربول بالا فرخانه و که وان دیمانان دا خویای کو سروک هرما کردستان نک جارای کیه برای جی چند جاران سردانا اردن کریا. شاهزاده علی بن حسین پیشوازیا سروک نشیروان بارزانی کربو پشتی خوارنانی ورو جبوی نشیروان بارزانی حتی نها جوین دنافبر شاه اردنو سروک هرما کردستان دا بردوامه. پشتی جوینه سروک هرما کردستان نشیروان بارزانی دلگل وزیر درو اردن جی بجوه. اف دیمنن دسپیکرنا جوینا دناف دسپیک ام جنوچه سردانا فرمیا سروک هرما کردستان فرمی گشت عمان پایتخت وی ولاتیو ان دم گهشتنا سروک هرما کردستان نچیروان بارزانی نه جبوی کوشکا شاهنشینیه ل عمان پایتخت اردن جالیه شاه اردن شاه عبدالله دویم و آتا پیشوازی کرن وکا اف دیمنن که هند بینن شاه اردن شاه عبدالله دویم پیشوازیا سروک هرما کردستان نچیروان بارزانی کریا. میر حسین بریان جبرای شاه عبدالله دویم پیشوازیا سروک نچیروان بارزانی کربول بالا فرخانه و که وان دیمانان دا خویای کو سروک هرما کردستان نک جارای کیه برای جی چند جاران سردانا اردن کریه. شاهزاده علی بن حسین پیشوازیا سروک نشیروان بارزانی کربو پشتی خوارنانی ورو جبوی نشیروان بارزانی حتی نها جوین دنافبر شاه اردنو سروک هرما کردستان دا بردوامه. پشتی جوینه سروک هرما کردستان نشیروان بارزانی دلگل وزیر درو اردن جی بجوه. اف دیمنن
دەستپێکردنا جڤینا di navbera Şah Abdullah Duyem û Serokê Herêma Kurdistanê Nêçîrvan Barzanî ye. Nêçîrvan Barzanî bi serokatiya Şandekê niha li Urdinê ye û vîya wayî hatiye pêşwazîkirin ji aliyê Serokwezîr û Wezîrê Derve û ajmareke berpirsên dinyên Urdinê ve hate pêşwazîkirin. Civîn hê jî berdewam dike li holeke ku Şerîfê Mekkê ku dibe bapîrên mezinê Şah Abdullahê Duyem Şahê Urdinê pêve daliqan diye bi vî awayî civîna dualî destpêkiriye. Balûzê Iraqê li Urdinê jî di civînê de beşdar e. Ömer Berzincî ku kesatiyek siyasî Kurd e, balûzê Iraqê li Emmanê, ew jî di civîna Serokê Herêma Kurdistanê Nêçîrvan Barzanî ligel Şah Abdullah Duyem û şanda wî di civînê de beşdar in. Bi vî awayî dema pêşwaziya Serokê Herêma Kurdistanê Nêçîrvan Barzanî li koşka şahnişîniya Urdinê ji aliyê Şah Abdullah Duyem Şahê Urdinê ve tê pêşwazîkirin Mir Ali bin Hüseyin hevaltiya Serok Nêçîrvan Barzanî kiriye ji bala firxaneyê heta koçka şahnişîniyê. Ev dîmenên gehiştina dema Serokê Herêma Kurdistanê Nêçîrvan Barzanî ne ji bo bala firxaneya Eliya ku li şanişîna Urdinê li Emmana paytexta wî welatî ye. Dema ku pêşwaziya Serokê Herêma Kurdistanê têkirin ji aliyê Mir Ali bin Hüseyin ku birayê Şah Abdullah Duyem e bi vî awayî hatiye pêşwazîkirin. Ev dîmenên dema daketina Serokê Herêma Kurdistanê Nêçîrvan Barzanî ne li bala firxaneya Eliya li Urdinê ji aliyê Mir Ali bin Hüseyin ve birayê Şah Abdullah Duyem hate pêşwazîkirin bi protokoleke fermî û serokatî ber bi koçka şanişîniyê ve tê biraykirin û li wê derê jî bi vîya wê dema pêşwaziyê çendîn berpirsên Urdinî di pêşwaziya Serokê Herêma Kurdistanê Nêçîrvan Barzanî de ne li balafirxaneyê. Ev dîmen yên dema pêşwaziyê ne şan da balûzxaneya Iraqê jî ku Ömer Berzincî balûzê Iraqê û çendîn berpirsên dinên balûzxaneya Iraqê li Urdinê jî pêşwaziya Serokê Herêma Kurdistanê Nêçîrvan Barzanî dikin li balafirxaneyê. Wezîrê Dervê Tirkiye Hakan Fidan li Qeterê li gel Wezîrê Dervê wî welatî û berpirsên pilebilindên din civiya. Piştî civînê di konferanseka rojnamevanî de behsa Rojava Bakurê Kurdistanê jî kir û Hakan Fidan got ku ew civîna duhiya li Sûriyê birêveçû li Qamişlo mijara rêkeftina navbera Hesedê û hikûmeta Sûriye ji nêzik ve dişopînin. Di derbarê pêvajoya ku li Bakurê Kurdistanê de jî diyar kir ku ew li benda PKK-nek û çekên xwe deyne. Hakan Fidan got jî eger ku PKK çekan nedeyne û her weke berê li ser êrişên xwe berdewam be û weke amûrekê di destê hêzên biyanî de bimîne wê Türkiye bersiva PKK bide. Bir takım amaçlarını gerçekleştirmek isteyen Suriye'nin toprak bütünlüğüne هنده گروپ هنه که دخوازن زیان بگیهینه سروری و یک پاراتی آخا سوریه و امر روبرونا لهم برای وانده بردوان بند. از به که به آشکارا ببیجم که درباره یه پگیو دنابر یه پگیو حکومت سوریه دا وان مهن در بازبوی در رکفتن اکاته امضا کرد. عمل بندین اکو او رکفتن بکیه انجامه. PKK'nın örgüt olarak دهمان دمه ده جی پکه که وکر ریخستن ده درباره و بانگوازی عبدالله جلانیا که کرده دمل دست برسه و که ارینی بده چکین خودینه و جنافچه که عملینه لپیشی جیان آسایی نه با آستنگ bekliyoruz. Bölgemiz değerli arkadaşlar نافچه ما هون دزانن که به سالانه
راستی شران آلوزیان داگرکاری و خوین و روندکان بویه و به بردوامشی روبروبون لحنبری وان یکان بردوام بویه دوان سردم این مدرن دا پیوست ایدی دموه که حتی بکو ام خواجبان خالان رزگار بکن هر کس باوری به هفدو بینه هر کس ریزل هفدو بگره و هر کس بکار ناسنامه خواه بپارزه و ده سیستم که وها دا پیوسته که هم همو کار بکن پیوسته هم سیستم که وها آوا بکن آنگو عقل مهیا اراده مهیا و هم جهاتی و جیرنجی و اکو هم دکارن و ببین خودیوان همو یکان چما همه دیرو که همان آوایی دوباره بکن چما همه همان دیرو که دوباره بکن هم نکارم بوی آوایی لسر رکا خواه بردوان بن پیوسته که هم وی که بگو هرینن و وقت قغناق درباز بکن اف ده دست مداید تنه دوی خاله دا او رخستن این که شواز رخستن تروری این که اون بکارتینن و دخوازن لسر وان دولت و حکومت این رواببن بلا پیوست ایدی سیستم و در بکوین چاوا که داعو جه سیستم در کد و پگه که جه سیستم در بکوه یان و به دل خواه جه سیستم در بکوه و دنو و آشتی و آرامیه دا یان جه به شوازه کدن لهر چاوا به دوی پگه که جه سیستم در بکوه نها ددمه که دا که شرط و مرج گونجا و نو در فته که وها هیا از بخواد دوی باوری دانم که و عقل خواه بکار بینن و با آوه که هشیار تف بگرن بفکرن و ببیجن که ایرو شون دا که ریخستن جوه شواز خواه دما شر سار و جوان آرمان جه خواه پیوست دب جه بر بده و زیده تر ده چارچوه آشتیه دا و ده چارچوه باشی و خلک نوچه دا سیاسته که بره و به اف بنده واری آمه لسوریه جی و لعراق و لإیران جی و باندورن وی که هر هبن جبو هر دمه که جی ام دخوازن که باوایی که مروانه و باوایی که رحمانه کار ببر و برن که ده چارچوه یاسه آنده با لیل برانبر ما که ریخستنک هبه و بخوازید که ببردوامی به امور دست ولات بیانی و لبرانبر ما راوسته و لسر کار خواه بردوام با و لهمبر وانجی به هویا خود ما در فتح نو هم جهاتی نو سروکات یا سروکومار مهیا و هم لهمبر وان هر بردوام بد وکی که مگوته هم دست به که دخوازن که او مجاره دناو آشتیه دو به اقلانه بیچاره سر کرن و بی که ببینه اموره که دست کسی و تف بگرن هم لبند وی کنه وکه چه که دست بی که معماجه بکر ایرو سروکر ما کردستان نیچیروان بارزانی لشانشین اردنیه پشتی جوینه که نزی 2 ساعتان درش کر نها جوینه نافبر سروکر ما کردستان نیچیروان بارزانی و شاه اردن شاه عبدالله دویم بداوی بویا افدمه کی دایکو سروکر ما کردستان نیچیروان بارزانی پشتی سردان واتیکانی و بشداری کرن ده مراسیما اوغر کرنا پاپا فرانسیس دا یکسر وگریا و ایروژی به سردان که فرمی لأردن جالی شاه عبدالله دویم واتا پیشوازی کرن جوینه که نزی 2 ساعتان درش کریا و نها او جوین به داوی بویا بله جوینا شاه عبدالله سروکر ما کردستان نیچیروان بارزانی جه ساعت 12 و نیوان و دست بکر بو سروکر ما کردستان نیچیروان بارزانی بالا فرخانه عمان پایتخت اردن جالی شاهزاده علی بن حسین برای شاه اردن و آتا پیشوازی کرده ایرشین خبر دوام دکه هر وها هاپگی راگهان دیکو دنافبر دست بکر ام جنوچه سردان جوینا شاه عبدالله سروکر ما کردستان چکن کیمیایی و تقمنی انقدر دست که بله لگوری داخویانی ارتشا ترکیه چکن کیمیایی و تقمنی انقدر کری بکارانین چو 4 نیسان ده لدورن خاکور که گاره و متینا و زاپه قادنوان بگشتی 1164 جارم بچکن گران هاتنه بمب باران کرن از نها پگه ده بیجن کوانا 23 نیسان لزاپه بروانی ده بر لشکرین ترکیه ده کریه
25 Nisan jî êrişî makîneyên kar kirine ku hewl didan tunêl û çeperên wan hilweşînin. Rêxistiya Stenbolê Partiya Wekevî û Demokrasiya Gelan Dem Partiyê li du navçeyên Stenbolê mîtîngan li dar dixe û biryara saet 4 jî îro Rêxistiya Stenbolê Dem Partiyê bê nav û nîşanê ji bo azadiya ked û civaka demokratîk ber bi yekî gulanê ve mîtîng û hevdîtinên gel dimeşînin. Di wê çalakiyê de berpirsên Dem Partiyê û parlamentarên wê êgutaran pêşkêş bikin û bernameya çalakiyên xwe yên ji bo yekî gulan eşkere bikin. Her wiha dê balê bikişînin ser pêvajoya çareseriyê û wan gavên di wê çarşoveyê de tên avêtin. Rêxistinên Dem Partiyê şeva bihorî li Eden û Rihayê jî mîtîng lê darxistibûn. Dem Partî dibêje ku di pêvajoya çareseriyê de her gavek were avêtin ew ê ji bo hemwelatiyên xwe zelal bikin. Li ser wan mîtîngan Umer Sonmez wê ji Stenbolê agahiyan bideme. Umer, armanca van mîtîngan çi ye ku Dem Partî wê li dar bixeyro? Belê dem baş niha îro li bajarê Stenbolê ji aliyê Dem Partiyê ve wê du formên cuda li ser yekê gulanê wê bête kirin. Niha em jî li parka Hacı Ahmed'in ku ev dernavçeya Beyoğlu'yê ye li vê derê jî li ewra saet 4 da wê forma gel a Dem Partî dest pê bike. Dem Partî li ewra bi slogana civaka demokratîk û her wa azadiya kedê em ber bi yekê gulanê ve diçin. Ev forman di nav gel da di nav nişteciyên Kurdan da em dikarin bêjin ku ciyên ku Kurd lê dijîn li wê derê de saz dike. Berê hatibû plankirin ku wê li sê navçeyan wê li Beyoğlu, Kadıköy û her wiha li Başakşehirê bihata kirin. Lê belê ya Başakşehirê forma Başakşehirê ji ber kongreyeke din ya komeleya Tuat derê hata betal kirin. Lê bas wê li Beyoğlu û her wiha li Kadıköyê li parka yoğurtçê wê berdewam bikin. Hali gelmin jî yek ji rêveberên Dem Partî ya rêxistina navçeya Beyoğlu'yê Ahmet Sabirê em li gel wî li ser vê formê rawestin. Kek Ahmetum bi xêr hatin em bêjin forma wê ya gel li ser xêrê be. Armanca wê forma we çi ye? Hûn îro li vir saet 4 da çi bikin niha? Em ji saet 4 bi yekê gulanê bi forma em ê me şahîkî jî bi dest pê kira ji bo rêz hevalê meysirî bi nexweşxanê de tendurustiya wî ne baş e ji ber wê em şahiyê nakin. Em ê platformekê axaftinê bikin ji bo yekê gulanê bo ketkara bo ji demokrata civakta demokratîk ji Tirkiye bo gelê alemê pîroz bikin ji ber wê em platformê ava dikin. Wê li Selciya wel dar bixista ya Başakşehirê hata betal kirin bawerim. Navaroka forma wê çi bi parlamenter kijan parlamenter wê beşdarê vir bin gelo? Ji gora vê parlamenterê hevalê Ömer yê beşdar be. Ji ew jî kongra Ömer Öcalan hevalê Ömer Öcalan yê beşdarê vê be. Heval Çiçek Otliyê beşdar be. Gel hevalê dijî belkî warin hajan agahiya me pênîne. Îro jî sê ciya me platform ava dikir ji bo tuya dê ji bo girtîgaha derneka girtîgaha me îro kongra wê ava kir ji ber wê ya siyemiyên da betal bû ji bo du heva yek ji Kadıköy yek jî bira Hacı Ahmed. Ji Hacı Ahmed gelê me vê derê gelê me gelekî serdest e vê derê ji hemû ji bajarê Mêrdînê Batmanê ji gundê wan şewitîne temamî koçber bûne ji vê derê ye. Nêzîkî 100 aile ji şehîd ailesî heye vê derê. 205 bi değer ailesî heye ji bo girtîgeha ji bo ew heye. Hevalê me tev vê derê ne em ji bo wê herema duya da em ê vê derê platformê ava bikin. Yekê gulanê de hûn ê ji tevlê mitînga yekê gulanê ya li Kadıköy'e bibin ne wisa daxwazê we çi ji ber vê mitîngê? Daxwaziyê me ji bo civata demokrat e. Ji bo gelê ketkar e, ji bo demokrasiyê, ji bo wê em ê ji tev qerara partiyê berê gel belkî daxwazê gel nîbe jî ji bo partî qerarê girtî gelê me jî bo xatira partiyê tev vê demokratê ji Kadıköy'e be. Divan foruman da bawerim meseleya ku herî zêde xelk merak dike, Kurd merak dikin, pêvajoya çareseriyê ber bi kuva diçi. Ev jî tên nîqaşkirin di nav wan formên wên bi gel ra.
بله پیواژوی ام گله خو باورن ام سروکی خو باورن جبر و حتی روزا ایرو تو خلطی من گل او نبیه ام زانن ام دولت جی نمایه امکان وان نمایه هنده جارا ریانینه سپاس لگل ما احمد صابر ابو ریوبر ناوچه بیولیه یا ناوچه بیولیه لپارچو پارخی و فرمنج یکی گلان پارتی خوازه کو گل را ور جمع به کتکارو هر وا کارکران را خباتکان را به جمع پرسکری که وان گهدار بکه و هر وا لسر پیواژو انو یا چاره سری جی هر وا دانوستاندنه که جی دناف گلو پارتی دا جی چه ببه آرمان جوان فرم و هر واجبین آنجی بر پرسندم پارتی دادن زانین کو اوه جبركو راوين بريو في صار جارة كدنتو له لا از بيجم بان بويه هلادن يعني تابع از دو روجن لفرم دي ساجي دامتو دغاري تشتك بارچاوي مدكاوه بري ده سالان خلق بهتر تدگو قا يعني وقت دكن جفر کوچ كن هرنجيه گيدن يعني sanki باوي ki demki لوي دربن ده دهاتنا نهادا مرد بينا كو خلق بجيد با يعني جارة بهتر وقت خودی وی دربن جی خودی درد کردن ده محاوله ما دیگر خلق دی جواتی دیتن بگشتی داوینه بازار دی جواتی دیتن جبر وقت تو هات شر داعش بود تو انین شر تبقى دیتن چاب بله يعني طبعا ده وقت که گران در باس بود دیلو که گران هات تو مارکتن بگو منابجی گوهرتن جدا و باش بخارتنه بله گلک باشد گلک بخیراتی سپاس وان دمین داویدا کارو خباتین و روزنامه وانان تایبەتی ڕۆماڵین مەڕووداوی وەزێدەکردن پشتی پێواژوێ دەست پێکردی چ گوهارتنێک دقادا سیاسیە تورکیەدا چێ بووە؟ پێشی ئەس بێژم ji bo me bi taybetî ji bo xebatkarên Rûdawê çi guherîn çî bûye tedî yani gelek caran em li qadê rastî bertegan yan jî nerazbûne xelkê dihatin di vê demê dawî de em dibînin ku cihê me şirîntir dibe ji her alîva bêhtir eleqeb me didin ew kesê ku heta niha pişkî nedixwastin digel me qise bikin yan jî digel Rûdawê derkevin li ser ekrana Rûdawê xuya bikin niha em dibînin ku ji berî ve hewl didin bêhtir خود روداوی دا ببینن و جه مدنه و خلقه دا ببیاوی برفرهتر دبه جهلا سیاسی و جه هلبت یعنی زمانک گوهری و تشتکی گلکی مهمه پیشی اگر زمان بگوهر پیرا گوهرین سیاسی جواکی بخارتینه ام دبینیم که او زمان گوهریه چه سیاست مدارن کرد بن چه یه از بیجم عالی دن بن بخارا گوهرینه که بالکیشانیه لهرادن زمان مدیا ترکیه جی دگوهره هر چی قاسی هینا جبو سرکرده این PKK جبو از بیجم سیاست مدارن کرد نبدلی وام بجی به تایبتی جبو PKK هینا جی او گوتنین بری بکاردینن جی د نزگاهی وان دام دبینن کو گوهرین چه دبه به تایبتی لبر نخواشخانه کو سر سوره اندر لی هاتیه گرتن او رومالا کو همو مدیا ترکیه جی لوی داری بو مدیا جهانی جی لوی داری بو زمانی کی جدا بو زمانی کی نو بو راوین یعنی استانبول به باجار هری مزن کردان تیتا ناسکرن زدی 6 میلیون کرد لی دجین هیوی هبونش بوی وی پی واجوه ام وی اکی درونیا خلقی دا دبینن حتی برای دمک کرد مهدی کردان ترش بو نزلالی یعنی جی رشبینیک هبول سر کردان لی پشتیگو او پی واجو دست بکریه به تایبتی بانگا اوجالانو او بانگا باحچلی فلان دنوا خلقی تا جهلا درونی و تشتکی ارنی بخارانی خلق بهیویه راسته نزانن چه دبه کسی نزانن ناورک و یعنی خلقی مدنی نزانن هر دو عالی جه هفت شده خوازن اوی کیجان چه تاویزان بده یعنی جه اوی کرد چه به دست بخن دوی قناقه ده یا راست کرد نزانن یعنی کسی نزانن خلقی مدنی ترک جی نزانن دولت و PKK سر چه دانستاندنان دیگن به آوایی که کنکرت چه ماده تنه آخافتن اوی گاوین کنکرت چه بین آواتن اما حلبت نای زانین لیج برکو هم اردوغان دناف دایه هم دولت باخچلی تشتهری گیرینگ او کو او دناف دایه اما هویه گده داخل که تاوی کو کس نزانه و انجام چه بجی تشتا گوتی زانین او PKK ادی خافس بگه داوی لوی دیروگ خود بینه اما جهلا کردان و به تایبتی و که خیره که دیدن هر چی قاسی حتی برای که اوجالان گفت امی داوی لیبینن خافس بگن اگر کی بگوت کسی که بگوت لازمه بگه که داوی خوابینه و که خاین اعلام بگرانه لنها هر کس وی که دپذیرنه و همو کردی به که از بیشتر راضینه یک جا اندام نشان دا امرالی سری سوریه اندر
نخوش کرد کریز در باز کرد و چند روز بود البیشی و نخوشخانه بود که تداوی لیواردگر سروسه آگاهی انتین داوی هن روشاوی چاویا بله گاودن دگل برادر کی لودری ما قصه کرد کو همان دمن حواله کی گلی کی نزدیکی یه سر سوره داره مسلمی جل کسی کی ناسکری جی حلبستانه روزنامه گره که هنا نزل على ستابیل دبیجی هنا ستابیل اجبروی هم نخوشخانه هم جی دم پارتی او چند روزون تو داخلیانی نادن لتشتكو ام دزنن دلوی تا تشتك نما يعني دلوی تماما سرخا واحدیه هدی ترا گوده خوش دکه ل او دمی کو دل الرابستیا یو خون نچیه میجی خسارک لسر میجی چی بویه جبر کو ادم دبیجن از باورم ام بیجن کم گرتن بلکه دیجی دابا جبر کو میجی کپ گرتیه نزانن د بنوی دم چه خسار د میجی ده هدی گل بجی شانجی ما خسکر او ödem de vergirtin piştiku ava xalas bu ev icab pişkinina meji bigin be kaç xisar lediye le az bejim hevi gelki kema juha kardiyologi ki ne ego keti az bejim neştergeriyavi le kese gidin de gelvi ma serpiya qısakir yani gon naxaşın ku bu vi avayı de gejin naxaşxane ya rast neştergeriyi pırcara nak روین چما حقاسی نخوش کتنا سری سوریه دنگ ودا بله سر سوریه önder چند صدمان bu کسی کی ایکونیک کسی کی گرینگ یکی هم سر سوریه önder کسی کی ترکمنکه همشاری منجی سن سوریه دناوا کردان دا مزن بویه بهتر جی دناوا کردین علوی دا مایه و تکلیه ویو کردان کسک دماد نوا کردان دا دمینه مثلا بیشتر کرد دماد چن بازاره کی ترکان اسیمیله دبن یعنی جی شافتن سروان باندوره که زده دکه دماد گفتشته کی برواجی دبه دیسه همان تشته به وجاره امانه نوا کردان دا اسیمیله دبن اساس یعنی سر سوریه اندر ترکمنان کلو سمسوری هاتنا بجیکرین پر ترکیتی بوان رانمایه زمانی وانجی شکستیه و چند وانجی زفر یسریا کردان سر سوریه اندر جی نوا کردان دا مایه حال کردان باش دزانه لهلادن سینماگره کی سرکفتیه از بیجم چیروک بیجه کی سرکفتیه به موزیک را علاقه در بیه در دوره کیوی یا بی سیاسته برای سیاسته جی کس نل بندی به سر سوریه اندر به بس سیاست میدار جبر کو کسی کی ناسکری بو بناو دنگ بو نه تنه ترکیه ل جهانی جی دهات زانین ایجا در دوره بیا انتلکتوال گلکی برفره هن کس دهات نخوشخانه ام بخوجی عجیب مایی دمان با میناک محسن یازجوله هبو برای جمعه وقتی ابو کسی کی نتاو پرست بو کو جمعه پر دگوتون لیبرالن یعنی از بیشتر پاسوان نوی هاتبون هن جوانین مهپی هاتبون داخلی بدن لهلا دنج برکو باوریه اوجالانجی بهایه دما او زاروک بیجی تکلیه که وی و اوجالان چی بویه لسم سوری زمانی وی نر کو دکارت دگل هر کسی رونه یعنی اساس از بیشتر قابلیت وی یا سرکه سر سوریه اندر دکارت دگل هر کسی رونه یعنی بفکره کسی که هبه حوالی وی اوجالان به حوالی دولت باخچلی به حوالی رجب طیب اردوغان به حوالی اورهان پاموخ به حوالی دو پرینچک به یعنی تابلوی که گله کی بال کشه و دکارت گل هر کسی رونه جبر و یکی جی خلق گله کی ناستیکن علاقه پیدن و تابع رولاوی یاد از بیجن و پیواژه داوین داجی خلقی بچکی دلی خلقی فتکر انسان سوری وسانه تا گفت همشری من اتوجی سمسوری وسانه yani خلقی ناو خود اسیمیله کن اسیمیله بونا سمسوری هم پچکی زحمته جبر وی سمسوری دکارن اسیمیله بکن از بیش بله تل استانبول یعنی هیچ زمان خواندن نکر کردیات هر وقت ما و مال باتیجیم کوسانه همون سمسوری وقتانه یان عجیب بود وقتی اردهیجه دا به تایبتی کردین ماین پارچین دنجی ین بازار اندنجی گلک عجیب مای دمان کو سمسور او قسی کرده از بیشم کردیه کل سمسوری هیا کردیه که گلگی رسانه راستا ترکی کتیه ناف دووکاوی جدایه لی کردیه که گلگی رسانه برای مثلا لگون دم امزار بون دوی یکی دا پیوک اما پیوک ترکی درکتا ایدی نودو نه نفشینوان دبون سر جهه حنک بکرن و تناز و تنبو یعنی کردی از بیشم وقت زمانی کی خراب وقت از بیشتر تشتکی بچوک دهات دیدن اگر تو به ترکی خسابی نه مثلا درس بجارته هیا لباکور کردستان ترکی د قانونه د یاسا بنگه هندالشان اودی کرسیان خواندن کم ددن مامستاین درچوی و کی جبوی و
دما کار و رومالان دا چه ودید سال بو سالی باشتر خلق زارین خود تومار دکن یان کیمه؟ آخر اوا از بیشم تنی بسای رومالا رودای بو یعنی 2-3 سالان رومالا که گلکی برفره مگر اساس دنا و خلقی دیجی خلق بسای رودای به حسیه دما سیاست نکوه ناوی به تایبتی لباکوری کردستان اگر سیاست سردست و سرکه نکوه ناوی کاری پیش و نچه او مثلا 2 سال این چویی باشتر بو دنا و خلقی دیجی ما او دیدید مالباتان بهتر سری لیددان این سال پچکی خمساری هبو پچکی کیم بو جبر کو چند دزگه هندن یه مدیایی جی سال این چوی علاقه پیدا دادن اوانه جی ای سال علاقه پی ندان ما ام تنه رودا تنه ما مخابن دنا و خلقه دا پر نهاته بهیستن و اساسا بیاکا وکا دست کفته که نای قبول کرن دنا و کردن با کردن جبر گوانه دا بیشن اگر پرورده یا به زمان دایی که هبه تمامه جبر ویکی وکا کو تا یعنی تا او سرلیدان کر یعنی جی تا پروپاگاندا یا ویکی کر وکا تو پروپاگاندا یا دولتی بکی قبول کرد اوا گلک باشه ام پشکی بحث استانبول بکن استانبول کار کردن هستانه زحمت به تایبت و دروژه جی ارتش لی چه بو قربالغی زیده چه بو والله تا بخوش دی استانبول گلگی زحمت اج برگو چوینا جیه کی بو جیه گیدن به تایبتی اذیت گلگی زیده اگر سیاره تایبت نه مثلا تاکسیان گلگی زحمته و وقتی دنجی او چند سال این داوین درونی خلقی گلکی خرابه بر مسئله این آبوری و راگشی سیاسی و نزلالیا پیش روز فلان بیوان خلق گلکی بی صبره تحمل گلکی کیم بویه اما تو اگر روزی که تو ببیج از شهر نکم تو لازم اما من اگه جاوی خب گلک تشتان بگری بیا باید ارتش چه ترس چکر یا بگمان ارتش ترس گلکی مزن چکر هم جبرکو ارتش این داوی کو لباکور چی بونی لمراشی چی بونی جوخا دنا و خلقی دا ترسه که گلکی زیده آنی بو لهلا دن اوا اما بیجه 10 سالن هرتم بحث ارتش استانبول تکرن جوخا خلق دوی ترسی حاضره و ارتش کو چی بو جی یاد داوین ارتش که بچوک نبو اساس 6 پوینتو ارتش که مزنه بو باجره که استانبول لماوی یوی کیم بو بس او ترسا هیناجی بردام که خلق هیناجی دروان گلک سپاس رهبر اوفیسر و دول استانبول راوینستر تام کیف خوش کردن بهات ناپا دوباره بخیراتی سرچاوا دما که دا کول ترکیه جبوی چارستریا دوزا کردی پیواجوه کنو دست بکریه جلیچا و کردان و مامستین کردی جلوه که بون کو دولت و جاره بهتر گرنگی بده کردی و کنتان جن زیده بده مامستین کردی و که کنها لگل راوین جیما بحثاوی چنده کر لی او دا خوازو هیوی نهات نبجی کرن لو مال ترکیه 15,000 مامستین نو کو تینا تاین کرن وزارت پرورده تنه 6 کنتانجان ده مامستین زمان کردی جبر کو هر سال 4-5 کنتانجان جبوی مامستین کردی تینه وقتاندن گلک در شوین بشا کردی به نچاری جبوی دبارا خواه بکن کارکی دنش خیلی مامستیتیه دکن سازی کوملو پلاتفورم و اکتیویستین زمان کردی برتک و نرازیبون نشانی وزارت پرورده ترکیه ددن و دخواست دکن کو هریکم 200 کنتانج جبوی کردی بین وقتاندن. لترکیه 15,000 ماموسته نوتین تعیین کرن. لی وزارت پرورده بس 6 کنتجان جدرس زمان کردی را وقتاند. یک جماموسته زمان کردی که هجناتی تعیین کرنجی نومان یو جلی 30 سالیه. ماموسته نومان ده سال 2018 دا جبشا زمان و ادبیات کردی یا زانینگا مردن ارتوک لیه مزون بویه. لیجبر که هر سال 4-5 کنتجان جبو ماموسته کردی تی وقتاندن. ماموسته نومان جی و کوالن خویندن جنه چاری کارکی دندکه. 2018 تانا 7 سال در باز بونه لی تاینه منات نکرن ام کارن نه الگورمه ام دکن براستی متخواست که ام جی و ماموستهندن هر نپولا خونده کارن ما چیبن ام کاربن در سازمان کردی بدن لی مخابن اف یک چینه بو وقتی که از پرتوکین کردی خواهینم براستی جی چابه من تجد بن از گلک هستیار دبم برپرسی اینیسیاتیف ماموستهین کردی امین آی جروداوی را آخوی و گود لازم وزارت کنتجان ماموستهین کردی زیاده بکه. نزی 35,000 خوندکاری که درس کردی هر بجاتن هنن 120-130 ماموسته تیرا و ناکنم بیاد بزانن و شخوزتن حکومت میجن وزارت وی که بزانه بونده که پیدوی زیاده تره لی مخابن او وی که نابینن
و سردجی یعنی وکم بیشن رقمه که کمیک دیار دکن و 6 ماموسته تعیین کردن و یکی یعنی جوی که نرازینن سازی کومله پلتفرم و اکتیویستان زمان کردی برتک و نرازبون نشان وزارت پرورده دادن. زاروک ما کردی درس کردی تهلویجر لبلی که ماسی هری مازن ماموسته کردی تنن دوستات ماموسته کردی گرکی ورن تعیین کردن ام خازن پولما زیادتر ببتن ماموسته ما زیادتر درس بدن هم زمانی ما بته زمان بازاره. وزارت پرورده ترکیه 5 کنتجان جزاروای کرمانجیرا و کنتجان کیجی جزاروای زازاکیرا و قطاند. لبلی جبو ماموستتیا انگلیزی 757 جبو زمان ترکی 623 جبو عربی 51 جبو آلمانی 23 و جبو روسی جی 9 کنتجان هاتیه و قطاندن. لگوری زنگاری نپرمی حتی ناجبشین کردی در دورا 10,000 ماموسته کردی درچونه جوانتنه در دورا 200 ماموسته لدبستانان هاتنه تعیین کرن. عمر سلمز روداو استانبول. پلاتفورما تکوشینال دجی مادین هشبر لامده به بشداری نونرین سازیین سیویل و پارتین سیاسی ما شکل دارخستن و دمشه دا بانک لمالباتان و دایی که باوان کرن که خواستن لهمبری مادین هشبر هشیار بنجبر که سالین داویده هجمارا گنجام تایبتی زاروکن که مادین هشبر بکارتینن گلکی زیده بودن. پلاتفورما تکوشینا لدجی مادهین هشبر جبو باله بکشین اثر بلاونا زیده یوان مادهیان لعامده مشکل دارخست. دمشه دا پارلمانتر هفشاردار و نونرین سازین سویل جی آمده بون. شیار به دروش مسرکه یا خانشاندانه بون. جوانی کنو را دبن پیش روزا منه ام جوو سلامتی وان سرفرازی وان جواکی که آرام و پاکج و سربلند ام جوو وان دمشن پیشی هیویام ساره دریا میه در کیفکی کیوان انسان کتی دست وی ماده تداوی آوی بکن جوان جبونا ماده انتلیاکی ره هلوستا خونیشان بدن دمشن ام به هفره جبونا جواکا دموکراتیک آوا بکن و باندورا شریعت تایبت قص بکن به مشا خواه ام اراده خو نشان دادن. پشتی مشه لبرجن آمده داخویانی یک حتی داین و بانگا هشیاری لمالباتین آمده حتی کرن. اف بسکرک نتنی ضرار ده فرد. ده همان دمی ده ضرار ده تف ناجواکی و هزا برخدا ناجواکی دشکینه. هشبر و فحوش آمورین بکرهاتینه کو جواکی جهندور و درزینه و پرگالا کپیتالیست و سردست خود به وان آموران خورد و مزندکه. به وان آموران باندوره لحمو بشن جواکی دکه و یکتیا جواکی پارچه دکه. کسین که تبلی خانشاندان بونجی بالکشاندن که مادهین هشبر لگلگ نافچه و تاخان بلاف بونه و او یک سبروجا جوانان دخه خطره. بانگا می گنجاره هی برا خلاف توف کرد. اویا جبر نافی. ام دخوازه ام ماده جناب گنجه من رابه گنجه من قدیان نمانه. گنجه من گشت دین بونه گشت قلقه بدن آدنه گشت خرابات دنه هشو عقل نمانه گنجه من بدایکو باوی خود که خوی شوال ما حسرت بونه. ام لها بانگاوازی جوان خود که به درمان ما جواک ناسیه جواک نکسیات نتریاقه. دگل کل آمده و لگلک باجارن دنجی ریجه بکارانین مادهین هشبر گلک زیده بیجی حتی نا تو تدبیره که بربچاف نه هاتیه گرتن. ماشاءالله دکاک رودا و آمد. لگوند خچل نواچیاین آسین در سما باکوری کردستانی دف 2 سالن لسر هف در گوزن گندیان جالی هنکسی نناسکری وطین برین. خلک گند دبیجن تاوی کو سریل دوزگری و سازی نولهی جیدانه کو توانبار بینه گرتن لی حتی نها کس نهاتیه گرتن و داخوازا چاره سر کرنا وی پرزگری که دکن. سالا پار
بری دم سالا برهف کرنا برهمان ایسال جی دم خودین بخچیان د دم سالا بهاری ده لگند خو وگریان دیتن کو دارن وان دیسان هاتنه برین. گند خچه لناف جای آسیین درسما باکوره کردستانه. لوی گندی 2 سالن سر هف دارن گوزان این گندیان جالیه هنه کسین نناس فتن برین. گندی دبیجن تفی کو سریل دوزگری و سازیین امنی دانه تاوانبار نهاتنه گرتن و داخوازا چاره سرکرنا پرسکره که دیکن. یا ایتا دسریو نجدی هیریس کوک گوز بی هم سر دسریو نی گوزو برنی yani ni goj hefi yani mavame diyor ama rende bu pe gozor rende bu pe bir rende bu ama neden her seri emser de seriyo ni gozu barneni gördüğünüz gibi geçen sene bu filmlerimiz şuradan سالا بوری بری دم سالا برهفکرینه و ایسا جی دم خودیین بخچهان ده دم سالا بهار دل گند خو وگریان دیتن کو دارن وان دیسان هاتنه برین 94 ما diyor bital bırak ma barkeşimi diyor ma bital bixravi 94'ten sonra tekrar macerayım ya diyor axu mamay milli naydi qameri İsmail yemme ما خوره امی گرد نکات شیستون لیونی ما برنی zarar dani ma tsani خورش ترسیمی درباره بویاری دا لپرسین هاتیه دست بکرن و هزین امنیش با تثبیت کردن تهمت باران دست به خباته کردن. Dışarı ki ne olayın ya ben yani millet huzursuz o. Roy çözülmüş o yani ma pero tedirgin mi? Millet nişini böyle devonu koyun di. Millet lela bezonlar ki le hoşçi lela bezonlar ki zam hoşçi lela bezonlar çevre hoşçi. Enerji ko patlamış bir o. Millet pero stres diyor. Sarık millet niye o? Kesin ne tornuk böyle devonu ko. گند خچه سال 1994 ده دم شر PKK و ارتش ترکیه ده به هنجت امنی هات والا کرن و سال 2000 گندیان جارا قادن دست به وگرا گند خوکر و آوادان کرن. گندی دبیجن که دوام برهواد چه وجبر مترسیا جانی کس نخوازه وگرا گند. لپارزگاه وانی لباکور کردستان پلیس به سر کلینیک که دا گرتنه کتی گوتن جالی پزیشک کی سخته و دهات بری و برنو دو کس دست سر کرن دلگرین دا پلیس اندز دانین سر امورن تداوین وک صدیه و هر وها امورن مساج به همان آوائی ستوسکوپ و هر وها 1519 بلگو دکومنتین کو آگاهی نخوشانت دا تومارکری بون. لگوری داخویانی ریوبری اولهی وانه هزین شاخه تکوشینا دیجی قاچاقچیتی و سوجن رخستی و بارویا تکوشینا دیجی سوجن دارایی اپراسونک لدیجی کسین کو به ناو تداوی آلترناتیف به دیپلوما و بلگین سخته خدمت تندرسی پیشکش دکرن اپراسون دیجی وان هاتیه پیگانین. ده بویاره که دن دیجی کو لباکور کردستانه چه بویه لنافشه مستر جیاستر پارزگاه سرتیل باکور کردستانی باران اگر باندوره که نرینیل جیانا خلکی کرو هر وها ساعت شویده باران بگر که دست بکر لهیچه کرو آف چو گلک مالو جهنکار سر جاده و کلانان آف کن بو چو جیر زمین نخوشخانه که دولت مستر جیو باخچه شارداری جی دبنا ویده ماو هر وها آف چونا و گلک مالو دکانان جی جبر باران زیده و کمبونا حریه ریا نافبرا سرت و حواله جی هاته گرتن سراغدار کردن تیم شارداری سرت و مستر جه چون جه لحیله چه بود ده بویره که دن دا لنافچه اونیک شباته سر به پارزگاه مرشیل باکور کردستانی ترومبیلا کلوبی ده بویره دا کسی که جیان خوش دست دا کسی که دن جبریندار بو درنگی شفا بهوری ترومبیلا به شوفرتیا محمد امیر 24 سالی بو یجرید درکت و قلوبی استار آگادار کردن تیم تندرستی و برابانی شهرستانی پلیس چون جه بویره کسی که جیان خوش دست دا بو یک جی بریندار بود
هروها لسیواسا باکوری کردستان جی 53 خواندکار زانینگهه جبر خوارنه بجهری کتن و جبوی نخوشخانه هاتنا را کرن شوابهور البشان افقایی خواندکار کش ین زانینگه ها جمهوریت پشتی خوارنه روشا تندرستی هجماره که خواندوانان تک چو لسر آگادار کرنه تیمین تندرستی چونه بشان افقایی و 53 خواندوان به گمان بخارنه بجهری کتنه را کرن نخوشخانه دولت لسیواسی. مردینا باکوری کردستان یک جه باجارن هری گرنگن گشتیاریه لوی باجاری گلک فروشکار هنکو کلو پلو خوارنین جور بجور دفروشن گشتیاران لیتنه کسک هیکو مرای انگو قهوه تحل دفروشه او جور قهوه زیدتر جه 4 ساعتان تی کلاندن طاماوی جی گلکی تحله لیخلق جه حزدکه افکار ما عبدالسلام اکینجی جبو پاشی عاجز نبه لمردین راستی وی کسی هاتیه یکو وی قهوه چید که ام گوتو بیجا نفبرا عبدالسلام وی کسی را دازلای وکیدا گهدار بکن المردین ای گلک رنگین جدا هنک و تین جین او جی بالا گشتی را زده دکشنن ها المردین دیروکیا جورم دوی ورزه بهار دا راست مرا فروشه که هاتم مرا دفروشه اف جزاوی گلکی اوتانتیکه جلو برگی وی اوتانتیک بخوشی گلک اوتانتیک خویات که مرحبا اشترا مرحبا سرچاوه ما بخير خضر كيف خضر چند ساله تویشید کی والله زود انا مستعمل چاجیه چای جيبون بري قهوه جيبهم وضاويه ويجي زاد كان درباس من رابوي ده يعني زندان بيستغلبوا باشه تو فيا بوايك السيار جاروك دفروشي كي توريست دفروشي ناج دكان راج ملت را تيجي جام دخوازام دفروش باشه فياتا چنده يا بلينا بفيات يا كي يا چي بده چقاسم اساس خوازم بخو بلكي 5 راي مهبه هي شد ده شناباوي 5 لira ده يا 5 lira كسكينه ما ده zaten 20 چي انا فياتا 20 ده تشليه جوي جورتر كي بده مالا باشه تي حس كرن تبخوشي حس كي وي چن هوا دفروشي بلينا بايش بلينا باك انا ايدي سezon turizmi ve bu kalabalıktı be hoş bu باشه تذكريه كيش مرات تجيب كي طبي هيك از فيام مراقتكم تشما بارداغي تام تجناكن حبكي دخني محمد وره اصولي ورايا اصولي وره بري للتعزيه دداني بون بله zaten اصولي التعزيه انا هاجي ددن انا هاجي ددن قهوه يا روشلاتا نافينه تابي زيدتر الفراد ناف عربان دا بربلا ولی از دبینم د تعزیه کردان داجی امرا لقزل نسيبين الجي جدا الميفانات اكرام كرن تشيكرنا وزحمته طبيعه 4 ساعات ونيف دوايا كلايا ابا جزوته كان حفل ده ها والله نسانم ده نجمارتي كان لا تشيكاس كيمتك ام تليدك جيتي حسكرن يكو جرى عول دخونا بجا ورا بداويه برابر ده صودايا ويا يعني يكون من نظام بيفهم من رابع يعني كاسك يكون نظام بيفهم من رابع دما كل طعمه يبنره يبجي احتمالا جهري دام او قصرتو تاني جبو خوا مرف جبو جاني مرف جبو معده مرف جبو شكري بکی سولاکی ویه وخوارنه هی سولاوی چیه مرا چا وخو از آن باید تفخی پد برداغن بری پد وانا پد برداغنا از آن راست ودخو موها يعني وانا الورفاده الورفه درن وانا فنجان بری مثلا چی که دا وقتك و چی دبن ددن مرف دوی بگرن کی و يخصن نقرتن وبرابستين يا وطا تشكي بحواكي بك قلت تبخوي بخوي وقتك وتقبط مش بكيت بدي قهوه جيا يا شغال مراش تجي كم محمد او جي جابك شي نجي محمد الورا اللي بنيره شو تجدبه محمد سري خوات حاجه وانا اخوي طبعا انا تجيك جي درالتها ما بنيره عبد الرنجي
رنگی ویژ پرش اف قهوهش کته که zaten يجي برازيلياتي ويمنيتي جويدريتي بريمن شاید خو ممنونی اشكر شغديره چند ساله تگو از ویشه دکم يا 20 سالي يا انا مستمع وقتك وتجيبه قهوه شواد شاد تشيدكن زانن تو چند سالی 20 20 يا 25 4 و6 صار 4 و6 4 و6 شواده بس 4 و6 که 7 6 و 4 6 و 4 6 و 4 نه به 6 و 4 به 4 و 6 که خضر 4 و 6 سالیه 6 و 4 yani. باشه پیروز و مبارک به چندکی گلکی بربلا و به ویرنگی بالا توریست جیدکشینن لمردینا کفنشی نهال و تفکر کی گلکی زد چیبیه چند حبه وقت تهن النام مردینی تونه عاد تنیمه تو تنی تو جسر سوکی حتی بن سوکی دیچی باشه سپاسیت کم که قادر مالا تاوا مراجی چندکی وهایا لمردینی که به ویرنگی وانجل برگ اوتانتیک جبو گشتیران ده فروتان افشی رنگی کی توریستیکیه مردینا دیروکیه هم دکارن بیشن براستی جیجی او تماویا تعالی سر زمان منه از وشانه بگرم اجازه جی ویا اکرامی قبرمان خواه محمد کنوی بکن اما بچنه وانه نفچه که گشتیاریه پر خوش و بالکشه سولا و بگریه یا لنفچه بگریه سر پارزگاه وانه باکوری کردستانی پشتی بارانا بگر حلینا برفال چیا به جوش ده حرکه ده چند روشن داویده لهمو باکوری کردستانی باران زیده بارین برفال چیا یانجی هدی ده حلیا پشتی بارانا بگر و حلینا برفال چیای نزدیک سولا و بگریه به جوش او روبار ده حرکم هر وها گشتیارن جبوی دیمنن به هم پا بر خود دانا نفچیا بگریه به تایبتی جید روژن شمی و یک شمین داوی هفتیه ده اجماره که زیده گشتیاران سردانا و سولاوی دکن و دیمنن بالکش تو ماردکن اف دیمن وکه کود خیال که دبا لی اول راستیه که لباکوری کردستانی لپارزگاه وانه نه تنه اف نافچه بگیریه چندین جهن ارگیشو اروها در دور گولا وانه نازمیه و نافچه دن هنه وان پر جهکی خوش و بالکشش بوی گشتیاریه هون هر هبل دەرواز بنەدە قەخماس لە قوتابخانەکانیش بە زمانی تورکی دەخوێنرێت بەڕاستی ستێکی زۆر خۆشە کە بە زمانی دایک دەرس بە قوتابیانمان دەدەین زۆر زۆرگەنگە مێژووی پێکاتەکان بەتایبەتی مێژووی نەتەوەی تورکمان دەخوێنێ ناو خوێندنی کش بکن گرنگترین ناو نیشانن وی اول وزیر درو ترکیه حکان فیدان راگهان کوانا جوینا دوها لقامیش لوج نزدیک و شوپان دیو او تو هولدانه که لدیجی اکتیاخ سوریه قبول ناکن. Bir takım amaçlarını gerçekleştirmek isteyen, Suriye'nin toprak bütünlüğüne ve egemenliğine de zarar vermek isteyen gruplara karşı durmaya devam edeceğiz. ایرو رخصی استانبول یا پارتیا وکوی و دموکراسیا گلان دم پارتیه لسه نفچین جدا استانبوله میتینگان لدار دخه. دمکی ده کل ترکیه جبوی چارستری پرسا کردی پیواجویا کنو دست پیکریه چاوه کردا و مامستاین زمان کردی لویه که بونکو حکومت وی جاره بهتر گرنگیه به کردی بده و هر وها کنتان جن زده بده مامستاین کردی. ولا خواندکارن ما چیبن ام کاربن درس زمان کردی بدن ل مخابن اف یک چینه بو وقتی که از پرتوکین کردی خواینم براستیجی چابه من تجدیدن. Biz de yeniden aşılamak için, cevizi kurtarmak için su almazla yeniden aşıladık. Filizler vermeye başladık.
Bu sene geldik. لگند خرچی لناوچیان عاصین درسما باکور کردستان اف 2 سال لسر هف دارن گوزان ین گندیان جالی هن کسی نناسکری و تین برین. دەستپێکێ ئەم ژێنوچەیە سەردانا فەرمیە سەرۆکە هەرێما کوردستانی نێچیروان بارزانî ji bo şanişîna Urdinê dest pê bikin ku îro bi serdaneke fermî geşte Emana paytexta wî welatî û bi protokoleke hêja ve hatine pêşwazîkirin. Ev dîmenên demê gehiştina serokê herêma Kurdistanê nêçîrvan barzanî ne ji bo koşka şanişîniyê li Emana paytexta Urdinê ji aliyê Şahê Urdinê Şah Abdullah Duyem ve hate pêşwazîkirin weke ev dîmenên ku hûn dibînin Şahê Urdinê Şah Abdullah Duyem pêşwaziya serokê herêma Kurdistanê Nêçîrvan Barzanî kiriye. Mir Hüseyn kurê Mir Hüseynê Beryan ji birayê Şah Abdullah Duyem pêşwaziya serok Nêçîrvan Barzanî kiribû li bala Firxaneyê û وکه وان دیمنان دا خویایه کو سروک هرما کردستانی نک جارایی که برای جی چند جاران سردانا اردن کریه شاهزاده علی بن حسین پیشوازیا سروک نشیروان بارزانی کربو پشتی خوارنانی ورو جبوی نشیروان بارزانی حتی نها جوین دناف برا شاه اردنو سروک هرما کردستانی دا بردوامه پشتی جوینه سروک هرما کردستانی نشیروان بارزانی دلگل وزیر درو اردن جی بجوه ev dîmenên destpêkirina civîna di navbera Şah Abdullah Duyem û serokê herêma Kurdistanê Nêçîrvan Barzanî ye. Nêçîrvan Barzanî bi serokatiya şandekê niha li Urdinê ye û vî awayî hatiye pêşwazîkirin ji aliyê Serokwezîr û Wezîrê Derve û ajmareke berpirsên dinyên Urdinê ve hate pêşwazîkirin. Civîn hêjî berdewam dike li holeke ku Şerîfê Mekkê ku dibe bapîrên mezinê Şah Abdullah Duyem Şahê Urdinê pêve daliqan diye bi vî awayî civîna dualî destpêkiriye. Balûzê Iraqê li Urdinê jî di civînê da beşdar e. Ömer Berzincî ku kesatiyek siyasî Kurd e, balûzê Iraqê li Emmanê ew jî di civîna serokê herêma Kurdistanê Nêçîrvan Barzanî li gel Şah Abdullah Duyem û şanda wî di civînê da beşdar in. Vî awayî dema pêşwaziya serokê herêma Kurdistanê Nêçîrvan Barzanî li koşka şahnişîniya Urdinê jaliyê Şah Abdullah Duyem Şahê Urdinê ve tê pêşwazîkirin Mir Ali bin Hüseyn hevaltiya serok Nêçîrvan Barzanî kiriye ji bala Firxaneyê heta koşka şahnişîniyê. Ev dîmenên gehiştina dema serokê herêma Kurdistanê Nêçîrvan Barzanî ne ji bo bala Firxaneya Eliya ku li şanişîna Urdinê li Emmana paytexta wî welatî ye dema ku pêşwaziya serokê herêma Kurdistanê têkirin ji aliyê Mir Ali bin Hüseyn ku birayê Şah Abdullah Duyem e bi vî awayî hatiye pêşwazîkirin. Ev dîmenên dema daketina serokê herêma Kurdistanê Nêçîrvan Barzanî ne li bala Firxaneya Eliya li Urdinê jaliyê Mir Ali bin Hüseyn ve birayê Şah Abdullah Duyem hate pêşwazîkirin bi protokoleke fermî û serokatî ber bi koşka şanişîniyê ve tê biraykirin û li wê derê jî bi vî awayî dema pêşwaziyê çendîn berpirsên Urdinî di pêşwaziya serokê herêma Kurdistanê Nêçîrvan Barzanî de ne li bala Firxaneyê. Ev dîmen yên dema pêşwaziyê ne şan da balûzxana Iraqê jî ku Ömer Berzincî balûzê Iraqê û çendîn berpirsên dinên balûzxana Iraqê li Urdinê jî pêşwaziya serokê herêma Kurdistanê Nêçîrvan Barzanî dikin li bala Firxaneyê.
وزیر درve Türkiye Hakan Fidan li Qatarê li gel wezîrê derve wî welatî û berpirsên pilebilindên civiya. Piştî civînê de konferanseka rojnamevanî de behsa Rojava Bakurê Kurdistanê jî kir û Hakan Fidan got ku ew civîna duhiya li Sûriyê bi rêveçû li Qamişlo mijara rêkeftina navbera Hesedê û hikûmeta Sûriyê ji nêzik ve dişopînin. Di derbarê pêvajoya ku li Bakurê Kurdistanê de jî diyar kir ku ew li benda PKK-nek û çekên xwe deyne. Hakan Fidan got jî eger ku PKK çekan nedeyne û her weke berê li ser êrişên xwe berdewam be û weke amûrekê di destê hêzên biyanî de bimîne wê Türkiye bersiva PKK bide. Bir takım amaçlarını gerçekleştirmek isteyen Suriye'nin toprak bütünlüğüne هنده گروپ هنه که دخوازن زیان بگیهین سروری و یک پاراتی آخا سوریه و امر روبونا لهم برای وانده بردوان بند. از به که به آشکارا ببیجم که درباره یه پگی و دنابره یه پگی و حکومت سوریه دا وان مهن در بازبوی دا رکفتن اکاته امضا کرن. عمل بندین اکو او رکفتن بکیه انجامه. PKK'nın örgüt olarak دهمان دمه ده جی پکه که وکر ریخستن ده درباره و بانگوازی عبدالله اوجلانیا که کرده دمل دست برسه و که ارینی بده چکین خودینه و نافچه که عملینه لپیشی جیان آسایی نه به آستنگ. bekliyoruz. Bölgemiz değerli arkadaşlar نافچه ما هون دزانن که به سالانه راستی شران آلوزیان داگرگری و خوین و روندکان بویه و به بردوامشی روبروبون لحنبری وان یکان بردوام بویه دوان سردم این مدرن دا پیوست ایدی دماوی که حتی بکو ام خواجبان خالان رزگار بکن هر کس باوری به هفدو بینه هر کس ریزه لحفدو بگره و هر کس بکار ناسنامه خواه بپارزه و ده سیستم که وها دا پیوسته که هم همو کار بکن پیوسته هم سیستم که وها آوا بکن آنگو عقل مهیا اراده مهیا و هم جهاتی و جیرن جیو اکو هم دکارن و ببین خودیوان همو یکان چما همه دیرو که همان آوایی دوباره بکن چما همه همان دیرو که دوباره بکن هم نکارن بوی آوایی لسر رکا خواه بردوان بن پیوسته که هم وی که بگو هرینن و به قوناق درباز بکن اف ده دست مدایت تنه دوی خاله دا او رخستنین که شواز رخستنین تروریین که هم بکارتینن و دخوازن لسر وان دولت و حکومت این رواببن بلا پیوست ایدی سیستم و در بکوین چاوا که داعش سیستم در کرد و پکک جه سیستم در بکوه یان و بدل خواه جه سیستم در بکوه و دنوا و آشتی و آرامیه دا یان جی به شواز کدن لی هر چاوا بده پکک جه سیستم در بکوه نها ددمه که دا که شرط و مرج گونجا و نو در فتک وها هیا از بخواد دوی باوری دانم که و عقل خواه بکار بینن و با آوایی که هشیار تب بگرن بفکرن و ببیجن که ایرو شون دا که ریخستن جوه شواز خواه دما شر سار و جوان آرمان جه خواه پیوست دبجه بر بده و زیده تر ده چارچوه آشتیه دا و ده چارچوه باشی و خلک نافچه دا سیاسته که بره و ببه اف بنده واری آمه لسوریه جی و لعراق و لإیران جی و باندورین وی که هر هبن جبو هر دمه که جی ام دخوازن که باوایی که مروانه و باوایی که رحمانه کار ببر و برن که ده چارچوه یاسا آنده با لیل برانبر ما که ریخستنک هبه و بخوازید که ببردوامی ببه امور دست ولات بیانی و لبرانبر ما راوسته و لسر کار خواه بردوام با و لهمبر وانجی به هویا خود ما در فتح نو ام جهاتی نو سروکات یا سروکومار مهیا و ام لهمبر وان هر بردوام بد وکی که مگوته ام دست به که دخوازن که او مجاره دناو آشتیه دو به اقلانه بیچاره سر کرن و به که ببینه اموره که دست کسی و تف بگرن ام لبنده وی کنه وکه نوچه که دست بی که معماجه بکر ایرو سروکر ما کردستان نیشیروان بارزانی لشانشین اردنیه پشتی جوینه که نزی 2 ساعتان درش کر نها جوینه نافبر سروکر ما کردستان نیشیروان بارزانی و شاه اردن شاه عبدالله دویم بداوی بویا افدمه که دایه کو سروکر ما کردستان نیشیروان بارزانی پشتی سردان واتیکانی و بشداری کرن ده مراسیما اوغر کرنا پاپا فرانسیس دا
یکسر وگریا و ایروژی به سردانک فرمی لأردن جالی شاه عبدالله دویم واتا پیشوازی کرن جوینک نزی 2 ساعتان درش کریه و نها او جوین به داوی بویا. بله جوینا شاه عبدالله و سروکرما کردستان نیچروان بارزانی جه ساعت 12 نیوان و دست بکر بو سروکرما کردستان نیچروان بارزانی بالا فرخانه عمان پایتخت اردن جالی شاهزاده علی بن حسین برای شاه اردن و آتا پیشوازی کرن پشتی کو جالی شاه عبدالله بن حسین شاه اردن هاتا پیشوازی کرن نیورو خارم به هفر خارنو حتی بریا کلیه که جو جوین بردوام بو پشتی جوینه سروکرما کردستان نیچروان بارزانی دیگه لگل وزیر درو اردن جی بجوا. ناوندا راگاهاندن و چاپمنیا هزین پاراستنا گلها پگیک و باسکی سربازی پاککی راگاهاندیه کو دیرشکه کو 11 نیسان 2025 لدور زاپی ده نوا خارما کردستانی دا ادبو پیکانین دو گریلاین وان بناوین بسیو میترا جیانا خوش دست دانه. لگوری داخویانی ارتشا ترکیه چکن کیمیایی و تقمنی قدغکری بکارانینه. اپگه دیار کریه کوانا جیکی آداری و د چارچوب بانگا عبدالله اوجلان دا آگربست را گهاندیه لارتشا ترکیه ایرشن خبر دوام دکه هر وها هپگی را گهاندیه که دناورا 24 و 25 نیسانه ده لدورن خاکور که گاره و متینا و زاپه قادنوان بگشتی 1164 جارم بچکن گران هاتنه بومبه باران کرن ازن هپگی ده بیجن کوانا 23 نیسانه لزاپه بروانی ده بر لشکرین ترکیه دا کریه 25 نیسان جی ایرشی ماکینه انکار کرنه که هول دادن تونل و چپرین وان هلوشینن. رخصتیا استانبولیا پارتیا و کیوی دموکراسیا گلاندم پارتیه لدو نافچین استانبول میتینگان لدار دخه و بریار ساعت 4 جی ایرو رخصتیا استانبولیا دم پارتیه به ناو نشان جبوی آزادی کد و جواک دموکراتیک بر بیکی گولانی و میتینگو هفدیتین انگل دمشینن دوی چالاکیه دا بر پرسین دم پارتیه و پارلمانتارن وی اگوتارم پیشکش بکن و برنامه چالاکین خواهین جبو یکی گولان اشکره بکن هر وها ده بالی بکشین سر پیواجوه چارستریه و وان گاوین دوی چارچووه دا تین آویتن رخصتن دم پارتیه شوابهوری لعدن و روح ایجی میتینگ لدار خستبون دم پارتی دی بیجک و دی پیواجوه چارستریه دا هر گاوک وراویتن اوی جبوی همولاتین خواه زلال بکن. لسر وان میتینگان مرسون مز و جست دم پارتی ویل در بله دم باش نها ایرول باجار استانبول سر خیره به ارمان جو گلکی کیمه جخوا کاردیولوژی کی نه یکو کتی از بیجم نشترگری اوی لیکسی کی دن دگلوی ما سرپیا قصه کرد یعنی گون نخواش اینکو بو وی آوایی دیگه نخواش خانه یا راست نشترگری جی پرجارا ناکن. روین چما حقاسی نخواش کتنا سری سوریه دنگ ودا. بله. سری سوریه اندر جه چند صدمان بو کسی کی ایکونیک کسی کی گرینگ. یکی هم سری سوریه اندر کسی کی ترکمنه که همشاری منجی جه سن سوریه دنوا کردان دا مزم بوده. بهتر جی دنوا کردن علوی دا مایه و تکیلیا ویو کردان کسی که دماد دنوا کردان دا دمینه مثلا هم بیشتر کرد دماد چن بازاره کی ترکان اسیمیله دبن یعنی جی شافتن سروان باندوره که زده دکه دما گفت تشتی که برواجی دبه دیسه همان تشتی به وجاره امانه دنوا کردان دا اسیمیله دبن اساس یعنی سر سوریه و اندر ترکمنان کلو سمسوری هاتنا بجی کردن پر ترکیتی جی بوان رانه مایه زمان
وانجی شکستیه و چند وانجی زفر یسریا کردان سر سوریه اندر جی دنوا کردان دا مایه حال کردان باش دزانه لهلادن سینماگره کی سرکفتیه از بیجم چیروک بیجه کی سرکفتیه به موزیک را علاقه در بیه در دوره کیوی یا بی سیاست برای سیاست جی کس نل بندی به سر سوریه اندر به سیاست میدار جبر کو کسی که ناسکری بو ناو دنگ بو نه تنه ترکیه جهانی جی دهات زانین ایجا در دوره بیا انتلکتوال گلکی برفره هن کس دهات نخوشخانه ام بخوجی عجیب مایی دمان با میناک محسن یازجو الله هبو برای جمعه وقت یابو کسی که نتاو پرست بو کو جمعه پر دگوتون لیبرالن یعنی از بیشتر پاسوان نوی هاتبون هن جوانین مهپی هاتبون داخلی بدن لهلا دنج برکو باوریه اوجالانجی بهایه دما او زاروک بیجی تکلیه که وی و اوجالان چی بویه لسم سوری زمانی وی نر کو دکارت دگل هر کسی رونه یعنی اساس از بیشتر قابلیت وی یا سرکه سر سوریه اندر دکارت دگل هر کسی رونه یعنی بفکره کسی که هبه حوالی وی اوجالان به حوالی دولت باخچلی به حوالی رجب طیب اردوغان به حوالی اورهان پاموخ به حوالی دو پرینچک به یعنی تابلوی که گله کی بال کشه و دکارت گل هر کسی رونه جبر و یکی جی خلق گله کی ناست کن علاقه پیدن و تابع رولاوی یاد از بیجن وی پیواژه داوین داجی خلقی بچکی دلی خلقی فتکر انسان سوری وسانه تا گفت همشری من اتوجی سوری وسانه yani خلقی ناو خود اسیمیله کن اسیمیله بونا سمسوری هم پچکی زحمته جبر وی سمسوری دکارن اسیمیله بکن از بیجم بله تل استانبول یعنی هیچ زمان خواندانه که کردیاته هر وقت ما و مال باتی جون کوسانه همون سمسوری وقتانه یعنی عجیبو دو وقت اردهیجه دا به تایبتی کردین ماین پارچین دنجی ین باجار اندنجی گلک عجیب مای دمان کو سمسور او کسی کرده از بیشتر کردیه کل سمسوری هیا کردیه که گلگی رسانه راستا ترکی کتیه ناف دوکاوی جدایه لی کردیه که گلگی رسانه برای مثلا لگون دم زاربون دوی یکی دا پیوک همه پیوک ترکی درکتا ایدی نودو نه نفشینوان دبون سر جهه حنک بکرن و تناز و تنبو یعنی کردی از بیشتر وقت زمانی که خراب وقت از بیشتر تشتکی بچوک دهات دیدن اگر تو به ترکی خسابی نه مثلا درس بجارته هيا لباكوري كورسان تركي دي قانونه دي ياسا بنجهين دالشان او دي كرسيان خواندنه كيم ددن ما مستاين درچوي و كي جبوي و ددما كارو رومالان دا چ ودي سال بو سالي باشتر خلق زارين خو تومار دكن يان كيما آخر اوا از بیشتر تری بسای رومالا روداوی بو یعنی دو سه سالان رومالا که گله کی برفره مگر اساس دنا و خلقی دیجی خلق بسای روداوی به حسیه اما سیاست نکوه ناوی به تایبتی لباکوری کردستان اگر سیاست سردست و سرکه نکوه ناوی کاری پیش فاناچه او مسئله 2 سال این چویی باشتر بو دنا و خلقی دیجی ما او دید مالباتان بهتر سری لیدادان این سال پچکی خمساری هبو پچکی کیم بو جبر کو چند دزگه هندن یه مدیایی جی سال این چوی علاقه پیدادن اوانا جی ای سال علاقه پی ندان ما ام تنه رودا تنه ما خابن دنا و خلقه دا پر نهاته بهیستن و اساسا ویکا وکه دست کفتیه که نای قبول کرن دنا و کردن با کردن جبر گاوانه دی بیشتر اگر پرورده به زمان دایی که هبه تمامه جبر ویکی وکه کو تا یعنی تا او سرلیدان کر یعنی تا پروپاگاندا یا ویکی کر وکه تو پروپاگاندا یا دولتی بکی قبول کرد اوا گلک باشه ام پشکی بحث استانبول بکن استانبول کار کردن هستانه زحمت به تایبت و دروژاجی ارتش لچه بو قربالغی زیده چه بو والله تا بخوش دی استانبول گلگی زحمت اج برگو چوینا جیه کی بو جیه کی دم به تایبتی اذیت گلگی زیده اگر تا سیاره تایبت نه مسئله تخصیان گلگی زحمته و وقتی دنجی او چند سال این داوین درونی خلقی گلگی خرابه بر مسئله این آبوری و راگشی سیاسی و نزالیا پیش روز فلان بیوان خلق گلگی بی صبره تحمل گلگی کیم بویه اما تو اگر روزی که تو ببیج از شهر نکم تو لازم اما من اگه چاوی خب گلک تشتان بگری بیا وای در چه ترس چکر یا بگمان ارتش ترس گلکی مزن چکر هم جبرکو ارتشین داویین کو لباکور چی بونی لمراشی چی بونی
جخا دنا خلکی دا ترسک گلکی زیده آنی بو لهلا دن اوا اما بیجه 10 سالن هرتم بحث اردیجا استانبول تیکرن جخا خلق دوی ترسی حاضره و اردیجا کو چی بوجی یاد داوین اردیجا که بچوک نبو اساس 6 پوینتو اردیجا که مزنه بو باجره که استانبول لماوه یوی گیم بو بس او ترسا هینا جی بردام که خلک هینا جی دروانه گلک سپاس رهبری اوفیس رو داول استانبول راوینسترک تام کیف خوش کردن باهات ناپا دوباره بخیراتی سرچاو دمکی دا کل ترکیه جبوی چارسریه دوزا کردی پیواجوه کنو دست بکریه جلیچا و کردان و مامستین کردی جلوه که بون کو دولت و جاره بهتر گرنگی بده کردی و کنتان جن زیده بده مامستین کردی و که کنها لگل راوین جیما بحثاوی چنده کر لی او دا خوازو هیوی نهات نبجی کرن لو مال ترکیه 15,000 مامستین نو کو تینه تاین کرن وزارت پرورده تنه 6 کنتانجان ده مامستین زمان کردی جبر کو هر سال 4 بو 5 کنتانجان جبوی مامستین کردی تینه وقتاندن گلک در شوین بشا کردی به نچاری جبوی دبارا خواه بکن کارکی دنش خیلی مامستیتیه دکن سازی کوملو پلاتفورم و اکتیویستین زمان کردی برتک و نرازیبون نشانی وزارت پرورده ترکیه ددن و دخواست دکن کو هریکم 200 کنتانج جبوی کردی بین وقتاندن. لترکیه 15,000 ماموسته نوتین تعیین کرن. لی وزارت پرورده بس 6 کنتجان جدرس زمان کردی را وقتاند. یک جماموسته زمان کردی که هجناتی تعیین کرنجی نومان یو جلی 30 سالیه. ماموسته نومان ده سال 2018 دا جبشا زمان و ادبیات کردی یا زانینگا مردن ارتوک لیه مezun بویه. لیجبر که هر سال 4-5 کنتجان جبو ماموسته کردی تیوه قطاندن. ماموسته نومان جی و کهوالن خویندن جنه چاری کارکی دندکه. جب 2018 تانا 7 سال در باز بونه لی تاینه منات نکرن ام کارن نه الگورمه ام دکن براستی مدخواست کو ام جی و ماموستهندن هر نپولا خونده کارن ما چیبن ام کاربن در سازمان کردی بدن ل مخابن اف یک چینه بو وقتی که از پرتوکین کردی خواهینم براستی جی چابه من تجد بن از گلک هستیار دبم برپرسی اینیسیاتیف ماموستهین کردی امین آی جرو داویر آخوی و گود لازم وزارت کنتجان ماموستهین کردی زیاده بکه نزی 35,000 خوندکاری که درس کردی هلبجاتن هنن 120-130 ماموسته تیرا و ناکنن بیاد بزنن و شخوزتن حکومت ویژن وزارت وی که بزانه بونده که پیدوی زیاده تره لی مخابن او وی که نابینن و سردجی یعنی وکم ویژن رقمه که کومیک دیار دکن و 6 ماموسته تعیین کردن وی که یعنی جوی که نرازینن سازی کومله پلاتفورم و اکتیویستین زمان کردی برتک و نرازبون نشان وزارت پرورده دادن زارو که ما کردی درس کردی تهلبیجرن لبلی که ماسه هری مازم ماموسته کردی تنن 200 ماموسته کردی گرک ورن تعیین کرین ام خازین پولما زیادتر ببتن ماموسته ما زیادتر درس بدن زمانی من بته زمان بازاره وزارت پرورده ترکیه 5 کنتجان جزاراوی کرمانجی را و کنتجان کیجی جزاراوی زازاکی را وقتاند لبل جبو ماموستتیا انگلیزی 757 جبو زمان ترکی 623 جبو عربی 51 جبو آلمانی 23 و جبو روسی جی 9 کنتجان هاتیه وقتاندن لگوری زانگاری نفرمی حتی ناجبشین کردی در دورا 10,000 ماموسته این کردی در چونه جوانتنه در دورا 200 ماموسته لدبستانان هاتنه تعیین کرن عمر سلمز روداو استانبول پلاتفورما تکوشینال دجی مادین هشبر لامده به بشداری نونرین سازیین سیویل و پارتین سیاسی ما شکل دارخستن و دمشه دا بانک لمالباتان و دایی که باوان کرن که خواستن لهمبری مادین هشبر هشیار بنجبر که سالین داویده هجمارا گنجام تایبتی زاروکن که مادین هشبر بکارتینن گلکی زیده ببون
پلاتفورما تێکۆشینە لە دژی مادەیان هێشبر ji bo balê bikişîne ser belavbûna zêde ya van maddeyan li Amedê meşek li darxist. Di meşê de parlamenter, hevşaredar û nûnerên saziyên sivîl jî amade bûn. Şiyar be duruşma sereke ya xwenîşandanê bû. Ciwanên ku nû radibin pêşa roja me ne em ji bo selametiya wan serfiraziya wan civakekî aram û paqij û serbilind em ji bo wan dimeşin. Pêşiyê hêviya me sare deriya me ye. Derkî vekî kîvan însanek ketî destê vî madeyê tedawiya wî bikin. Ciwan ji bona madeyên tilyakî re helwesta xwe nîşan bidin dimeşin. Em bi hev re ji bona civaka demokratîk ava bikin û bandora şerê taybet qes bikin. Bi meşa xwe em îradeya xwe nîşan didin. Piştî meşê li bircên Amedê daxuyaniyek hate dayîn û banga hişyariyê li malbatên Amedê hate kirin. Ev pirsgirêk ne tenê zararê dide fert. Di heman demê de zararê dide tevna civakî û hêza berxwedana civakê dişkîne. Hişbir û fihûş amûrên biker hatîne ku civakê jî hundur ve dirizîne û pergala kapitalîst û serdest xwe bi van amûran xurt û mezin dike. Bi van amûran bandorê li hemû beşên civakê dike û yekîtiya civakî parçe dike. Kesên ku tevlî xwe nîşandanê bûn jî balkişandin ku maddeyên hişbir li gelek navçe û taxan belav bûne û ev yek siberoja ciwanan dixe xeterê. Banga me gencar heye bira xwe leftof kir. Ev ya ji ber navê. Em dixwaze ev made ji nav gencê me rabe. Gencê me qediya nemane. Gencê me giş dîn bûne, giş di qulkê bedena de ne, giş di xeraba de ne. Hiş û aqil nemane. Gencê me bi dayîk û bavê xwe dikevin. Xewê şeval me hesret bûne. Em liha bangavazî ciwanê xwe dikim bi dermanê me civake, civaknasî civake ne keseyat e ne tiryaqe. Di gel ku li Amedê û li gelek bajarên din jî rêjeya bikaranîna maddeyên hişbir gelek zêde bûye jî hetana tû tedbîreke berbiçav nehatiye girtin. Maşallah dekak Rûda û Amed. Hawar dengê zanînê ye, zanîn xwenasîn e. Xwenasîn ji me re rêya felat û xweşiyê vedike. Herî kesê ku xwe nas dike, dikare xwe bide naskirin. Hawara me berî her tiştî heyîna zimanê me lê bide naskirin. Dewma ziman şerta heyînê ya pêşîne. قرابلغا کو لوی حولا مزن یا شارداری استانبولی تنی کرسیه کی والا جی لی نهیشتیه جبور رزگرتنا جلالت علی بدرخان کومبویه دیپلومات، نویسکار، هلبستوان، شورشگر، جوتکار، باف، زمانزان، رومانوس و پیشنگان جلالت علی بدرخان ده سالوگر روزبونا ویدا به برنامه که تیرا خواه نمونه هاته ببیرانین. وکا کردان جی چیش دستیم هاتیه تجاران تقصیر نکریه میره به. گلک کلیجانم کو شوه کوسا بشدار بویم و تشته کوسا و آلی سیاسی پارتی که جیوکری اف تشته گلک گرینگه. کبری کوی دانیه لی هاتیه زیده کرن برا وی خمی قد نخواه. لی تشتی که ام دخوازن و مدخواست ام بگیجین هیک پرد تشتمانه. لازمه او تشت بینه بچنه سری و بلا دلیوی راحت به. نویوی دواجوی لدونه تبر ایداد مشن. برنامه رزگرتنا جلالت به بلورا قنات میرو دست پیکر که او جروسی هاتبو. پس رجی شانوگر عمر شاهین به لیستیکا خواه یا کوژیانا میر جلالت و ده بیجه لسر دکی بو. ستیرای ماری گشت بو. کلوزین چیاین گور او هورانین وانین سور و زینین بونن شو.
دو رجی نویسکار و حلبستوان سلیم تمو به گوترا خوا یا به ناوی چند جلادت هنه؟ لسر دکی بو از کیجان جلادت؟ تو کیجان جلادتی؟ او کیجان جلادت؟ ام کیجان جلادت؟ اون کیجان جلادت؟ نو کیجان جلادت؟ پشتی تمو وی جاره نویسکار فرات جوری گوترا خوا پیشکش کرد که بحثا روژن خوا ین لمالا میر و چاپ کرنا جنوبا یا کووارا هاواره کرد. 40 سال از لبندی شبکه ویاوایی بوم. جبک میر جلادت علی بدرخان دگلک شاغاند دگلک وران دخبتیه لبگمان خباتاوی حری بربچاف کووارا هاواره جبک به کووارا هاواره هم ج الفبای عربی درواسی الفبای لاتینی بو هم بویه که بنگه ادبیات کردیا نوجن آوید هم ادبیات ادبیات کلاسیک که به الفبای عربی هاتبو نویساندن و با آواکرنا کامبرا ترکیه را هاتبو قداخل کردن او گهاند ایرو یعنی دو گهاند ایرو و ام بیرو حساندن. هاوار دنگ زانینه یه زانین خواناسینه. خواناسین جمره ریا فلات و خوشیه ودکه. هر کسی که خواناس دکه دکاره خو بده ناس کرن. هاوارا مه بری هر تشتی هین از زمان مه دی بده ناس کرن. دو ما زمان شرطا هینه یا پیشینه. گچا جلادت علی بدرخان آنگو سینم خان و نبیوی آزاد جی به ویدیو کنفرانس که بشتاری لبرنامه کرن. او باقی گلک رنگو گلک گوه خودتاوه و گلک حسکر که ام بخیلن. حلبستوان برکن بره به همان رنگی حلبستا جلادت یا به ناوی بلورامن خواند. بلورامن دنگی خواه برده دنیا مینا زاروکه که برشیر کت درگوشا خواه. لهلادن روزا متینا و باور روکنجی لسر دکی حلبست خواندن. اوانا تیره ریا مبون. تنی جلالت نه یعنی کامران بدرخان و عبدالرزاق بدرخان و امگش یعنی مالبادا بدرخانیان پیدا ولایت پاریز بون بو دولت کردا پیدا خوتین. برنامه کو ریوبریا دم پارتی یا استنبولی هجمارک پارلمانتر رژه که زیده هنرمند نویسکار روزنامه‌وان و انتلکتوالین کرد و دایکین آشتی لی آماده بون حتی درجه شوی به علاقه پیدانه که گلکی زیده بردوام کرد. هر وها داوی برنامه دجی دنگ بیجن جه پارچه این جدایین کردستانی در کتن سردگی و ستران خواندن. پشتی 131 سالان جلادت علی بدرخان جارکدن لباجار خوا وگری لدویجی به دهان به صدان به هزاران بلکه به میلیونان شاگردین وی طلبه‌ای یینکو گیشتنه جیر و زانانه دسر ریا ویدا دبکو جلادت علی بدرخان او توفیکو چانده بو گیهاندی آستک سرکفتن و سربلندی راویستک روداو استانبول. د دیروکا کردان ده شوپا بدرخانیان جهکی کور و گرینگه. میره بوتان یه داوی بدرخان افدال خان دامزرینر جمعیت تعالی یا کرد امین علی خودی روزنامه کردستان مخدات و عبدالرحمن پیشنگین کردیا لاتینی جلادت و کاموران چند کسین اندام نافدار یه مالباتینه.
ev malbata ku duwarê wêje, siyaset, civakî, leşkerî û her wekî din di dîroka Mezopotamya û Anatolyayê de li peyxwe şopên kûr hiştine, beriya Mîr Bedîrxan bi naveke din dihate nasîn. Yani beriyan bêjin Bedirxanî azîzî, malbata azîziya. Wekku ez zanim ji 1200 û heya roja me hebûna wan dewam dike. 1821 ku Mîr Bedirxan tê sertextê bota û jêw pêva ê ku dewam dikin ji wan re dibêjin Bedirxanî. Ji 1200 heya 1847 ku Mîr Bedirxan ji aliyê dewleta Osmanî ve tê bindestkirin û wî sirgûnî Îstanbolê ji wê de jî wî sirgûnî girî tê dikin, Mîrgeha Bota bi serê xwe berdewam e. Mîrgeha Bota gelek cara ji derva êrîş hatine ser. Êrişên Aqoyniya, êrişên Qaraqoyniya, ê Safewiya ve paşiyê jî êrişên Osmaniya gelek cara hatine ser wan. Lê ev mîrgeh diber Xudaye û heya 1847 têkçûna Mîr Bedirxan hatiye dewam kiriye. Malbata ezîziyan û Bedirxaniyan lê cihûwarê xwe her azad jiyan e. Ji ber vê yekê bûye ku gelek caran ji bo dagirkirina axa wan û bindestkirina azadiya wan hêrîş hatine welatê wan. Hêrîşa dawîn ku bû sedema hilweşîna mîrektiye botan û belavbûna vê malbata qedîm ji aliyê Osmaniyan ve hatibû. Bi vê dagirkeriya Osmaniyan re Mîr Bedîrxan mişextî Stenbolê bû û bi dû de jî mişextî Kirêtê û Misrê kirin. Lê Bedirxanî her çi xas ji Cizîr û Kurdistanê dûr bin jî li wan welatên biyan di nav çandeke Kurdî de dijiyan. Qaîdeyek malbata Bedirxaniya û beriya wî jî bapîriya wan malbata azîzî wan a hebû ku dema zarokê wan çê dibûn ji bo kurmanciyekî safî û durust karibin biaxivin zarokê xwe didane berdestê dayîna. Yani dayîn ew kes bûn, ew jinê Kurda bûn ku li xuru yani Kurdiyekî safî diaxivîn. Sîstemeka din yê malbata Mîrê Bota dengbêj di jiyana wan da gelek giring in. Dîsa li Îstanbolê dîwanê xwe datanîn û di dîwanê wan da dengbêj dîsa kilama digotin, çîroka digotin, destana digotin û zarokê wan bivana. Hatta ê ku enstrûman bizanibûne. Mesela bizanibûne li bilûrê xe, li neyê xe, an li meyê xe, tiştê wisa zarokê xwe li ber wana mezin dikirin. Li ber destê wan dengbêj e û li ber destê wan dayîn e. Bi têkçûna li hember Osmaniyan re êşewindakirina azadiyê ji bo Bedirxaniyan li xerîbiyê hêdî hêdî veguheriye vejînekê. Ev vejîn bi bihêzkirina ziman û çanda Kurdî daye dest pê kirin. Ji bo domandina nifşên ezîziyan an Bedirxaniyan, nifşên heyî di serdemên xwe de bi welêt re peywendiyeke hişyar pêkanîne. Ya rastî malbata Bedirxaniya wekû em bêjin malbatek roşenbîr e. Yani gelek hez kirin ku Kurdê me, Kurd em hemî Kurd hîn bibin, zimanê xwe binivîsînin, bixwînin. Wekû tu zanî sala 1898 yekemîn rojname Kurdî bi navê Kurdistan yê Miqdad Mithet Bedirxan kurê Mîr Bedirxan derket. Ve yani daxwaziya wan ji hemiya muhimtir ku mirov xwendevan bibe, mirov dîroka xwe bizane. Endamên malbata Bedirxaniyan di salên li mişextiyê de di hemû warên jiyanê de li dor kurdewariyê civiyane û yekîtiya xwe bi vî awayî pêkanîne. Kur û neviyên Bedîrxanê Evdalxan li gor giraniya endamtiya malbata Mîrê Kurd hatine mezinkirin.
جناب نوین میر بدیرخان جلادت علی د دیروکی د جخوره جهکی طیبت شکریه او 1893 هات دنیای اسطنبول میر جلادت علی بدیرخان جی وکی زاروکین دن این بدرخانیان لبردستی داین و دنگ بیجان مزن بویه هروها پرورده دینی جی دناو مالباتی ده جهکی گرین گرت بو حاجی قادر کوی اسطنبول بو المالا باپیر من امین علی جبونا زارویوی کردی هیم ببن وجبونا کو شعر کردی جی هیم ببن حاجی قادر کوی و هلبستوانک که بخو خلک کوی سانجاقه او بخو دوست مالباتا بدرخانیه و اوجی لی میر بدرخان و جمالبات را و ماموسته اولی مثلا تعیین که دبیت درس زاروک مبدی لدرس وانی اولی شو جالیه نتوی و مالباتا بدرخانی شو نتوینه بدرخانی دی جیانا مالباتی ده دناو آرامیه ده بون لیبلی دی جیانا دروی ده نو چند با آرام بون هروها بویرک چه بوکو و بویره روشوان جه مشختی بوینه جی خراب در کر کشتنا شاردار استانبول جبو بدرخانیان و درودورا وان بو بلاتکی مزن بو ام ل 1906 ام لنرن او کشتنا شاردار استانبول اوه رضوان پاشا اوانا تخنستیه بدرخانیه دبین که بدرخانی ام تایبتی جی عبدالرزاق بدرخان تخنستیوی دبین که وان شاردار بدر دای کشتن رضوان پاشا دای کشتن دی یک شوکی دا دولت عثمانی دکاره 3000 بدرخانی خو گرتیه وان د عین شبه دا سرگونی جیه جدا جی طرابلس گارپه بگره حتی طایفه سعود عربستان و آلی اردن وانا یعنی او درو دورین کدبن سینور دولت عثمانی دانه کردستان جه درخه وانتشینه بید 3000 انسان بلد کرد دنابره بدرخانی و قصر عثمانیان ده جارجاران پرسکریکیم بویرنگی دردکتن. لوره دوار سیاستی ده خودی فکر و رامانین دجبری هف بونه. امین علی بدرخان اف دجبرتی دخادا سیاستی ده باوه یکی بریک خستن دوماند. هر وکیتن لگل اندامین دن این مالباتی جلادت و براین خوشی دخادا سیاستی ده بباوی خوره بون. امین علی بدرخان حقوقزان بو و داوی د عدلیه ادرنه ده تقاویت بو پشتی تقاویت بونا خو اوا کی اکتیف د سیاست کرد جی دگره یک جدامز رینری کرد تعاون ترکی جمعیتی بون یک جدامز رینری جمعیت تعالی کردستانی بون و جلادت و کامران بو خوش اندامی کردستان تعالی جمعیتی بون و دما کو کردستان تعالی جمعیتی زی پارچه دبه بدرخانی تعالی جمعیت تشکیلات اجتماعی دا جی دگرن جلادت هیدوان دمانده بخباتین دواره کردی ده خودگیهین آستان ویسکاریه ویه ده 12 سالی خوده بروجنامه سربستی یا مولانزاده رفاتره گاوا پیشین آن ویسکاری آویدیه دما سربستی دردکوه ده هر هجمارا سیاسی سربستی ده نامه یکی جلادت بدرخانه ریکریه هر حالده او نویساویه سرکه باوردک وکی دیگلیک وارن جیانی ده دواری خباتین زمان و نویسکاریه ده جی به برای خواه کامران ره هرگاو به هورمشیانه لیگل نویسین در روزنامه کردستان ده ده سال 1913 ده هن بیرانین خواه وکی پرتوک ددنه چاپ کرن. یکمین نویسی وانه که وسا وکا پرتوک هاتنه چاپ کرن بیرانین وانه ده جبهه شردانه وان نویسی خواه ده بناوی سکوتا هندرینا ادرنه ایش سکوت و پاشه جلادت بدرخان بو بینن توزاقی بناوی کتابه کی چیروکا دنویسینه دما اف کتاب جی دناو وشان اشتهات دا دردکوه و رکلاموان دی اشتهات دا هیه اف کتاب دما کو رکلاموان هاتیه داین وسا دا نشان کرن کو
خباتا براین بدرخانی نتنی اوه وکی دیجی خباتی وان هنه ناوی وان هاتنه داین دویجن و چاب لی پشتی وی هیا مجوان خباتا تونه هر دو برایین بدرخانی ده خباتین خوین سیاسی و یه نویسکاریه ده به هفرد مشن. دروژنامه و سازیان ده گلک برپرسیاریان هلدگرن سرملین خواه. چالاک بوینا به وان خباتان، ناوین وان و مالباتا وان سربلند دیکه. پشتی که پیمانا موندروسی چه دبه کرد جاردن دست به فعالیت سیاسی دکن ام دبینن امین علی بدرخان متوی مولانا زاده رفات پارتیا رادیکالا گل دامزراندنه و همان دمی سربستی نو و دست به خبات کریه دوی دمی ده هری گرین خباتا جلادت و جلادت وکا رداختوری آلیکار سربستی کار دکه کاموران بدرخانزی دناو سربستی دا مقاله دنفسینه سربستی جی وکا ارگانه کی جمعیت تعالیه کردستانی کار دکه سرلشکر اوروپی جبو لیکولینا درباره دموگرافی و سرجماری کردستانی تی پیویردار کرن. او لیکولین وکی آنکتکی تی پلان کرن. دوی خباتی ده چند روشن بیرین کرد جیدی گرن. دناوان ده بدرخانی جی هبون. دما ماجر نوئل کامران بدرخانه عبدالرحیم رحمی حکاریه اکرم مالا جمیل پاشا تف حفده حب مثلا تین کردستان دگرن برای گشتی که کرد چد خوازن اویهانه جل سر داخوازه دولتا بریتانیا یعنی انگلیزا او کرنه yani داخواز کرنه که هرن بنیرن او کردستان تعالیه به هفره و اتفاقی کرنه و بإذن حکومت استانبولی اوانا تین حتی مالات ایوان دارد چند مالات ایب کردار الویدری جوین دکن سر مراشه ده چند ملاتی و دمی والی ملاتی جی بدرخانیا خلیل رحمی بخویه دماکو اف خبات دی مشاندن سردما داوینیا عثمانیانه کو اف سردم ده همان دمیده دسپیکا سردما کمالیستانه جی دوی دمیده بدرخانی و آتاتورک وکی دجمنین هف بون مصطفى كمال دبيزا الويدري جيفين دكنو اوتكن الويدري عسكر جال عزيز دارتخن دبين وان بقرن ياخد نقرن وان بكجن يعني جواهات نويدري او اوجي رادبن مالاتي تركن تن بنشش روجي لتشاي كاختاي يعني كول كي وان درادمين باشي جورجي درباسي اويدبن جور درباسي حلب يدبن يعني ابي مساله كي دنه بسريخويه کردستانی ده بنگه خباتا هری مزن آ جیانا خواه هزر دکه. زمان کردی و الفابه لاتینی جوی روژه و پیده دناف خباتین جلادت و کاموران ده بونه مجارین سرکه. شورش زمان کردی ده وان روژان ده دست پیدکه. جلادت بری ده 1919 ده لسر الفابه کردی خباتک کریه. ميجر نويل تشتي كرديت نبيساند أو بيتي عربي نتزاني فبلاتينيت نبيساند أبا بالكيش بو يعني بابي من أبي ديكر كو أبا راستا تشتكي هولي تشيدبا ميجر نويل دبينجيرا وقتك أو بجلادة بدرخان وان را لكردستان دقارن ميجر نويل tabi kurmancı başsane, soranıcı başsane. Yani Berkul Süleymaniye maya o dınava kurda da maya. Ev gotine ku halk cerad bejin bi latiniya xud nefsine. Tipen latini. Celadet be Arabi de nefsine. Tipen Arabi. Vakti celadet tipen Arabi mesela Noel de ka jumra tekrar ke yani eviya hane çivu lenere xwandinawi gelek zahmete. Li vakti ku maj Noel latini txoyne ve kurdiye مكمل بليف كرن جدوي درته
جبروی جی جلادت بدرخان دهواره دا دبه yani من بریار دا که الفابه کردی هم جبو اوی چه بکن جبو کردار چه بکن لی مخابن دما که به حزر هانت که و دست به خباتت که 1919 د دیروکه هفپاریا کردان و ترکان ده هنکسین کو قدر وان هر دو گلان دو هرین هنه مصطفی کمال پاشا جی یک جه وان کسانه اف پاشا د دهاتوی ده دی ببایا دامزرینر کومارا ترک او اف دولتا نو دی ببایا دسلاتاری نو یه کردستانی 1922 yani Berya komar bedanin hükümeta İstanbul'e ya padişah bu Prens Sabahattin Van'a evana peymane kebud nabera Van o Kürdistan Tali Cemiyeti de peymana Van çi bu eğer evana dışuna İttihad-ı Terakki perveranda cardın Prens Sabahattin Van'a verin seri evi otonomiyeki bidin Kürdistan'ı. Evane hane biryara idama Mustafa Kemal Paşa dedin. Mustafa Kemal Paşa çitke ev hükümeta xo li Ankara datine o kararı de dardakirna Emin Ali Bedirxan o zarokên wî dide. Li sereniya Kurdan mişextî bûyîn, penabertî û bêwelatî و لسر جیانا مالباتا بدرخانیان ده باویکی زلال نشان دده. جه سال 1947 حتی وی روژا سال 1922 مالباتا بدرخانیان هر جه هف هاتن و قطاندن و بدور خستن. هولدانا دقادا سیاستی ده و چند استانبولی بسر نکت بو کو کرد سرخبونا خواه و کردستانی بدست بخن. جبو امین علی و کرین ویجی دما وقتینه که دلسوتینر دست بیدی کر. جبروی ده 1922 دا ایدی حکم پادشاه لی استانبول نامینه مالباتا امین علی بدرخان استانبول ترک که. دناوا واندا امین علی بدرخان جناوی کوروی مازن سوریا بدرخان اوانا کوچی مصر کن. چما مصر جبرکو امین علی بدرخان بریجی لولايتك مصر واليبية. ماي كامران بدرخان، جلادت بدرخان، صافدر، حكمت، توفيق. اوان پین جهانجي درباسي أوروبا دن. دجيانا جلادت و براين ويده گلك جوره آريشه هبون. دنوان ده يا آبوري ده ويده ميده در كتبو پیش. هفگرتنا وان براين آدوي روشي ده هجاي پسندانيه. قالك أصلاً ديتينا الويري حتى الويري جارك من بهيست أنتي بيرامن بعضي من بحث كريا مجبور بون بو أصلاً دارایی مثلا چون مالا باید کرن حتی کو بکارن پارش خورا کم بکن و خاندنا خو تمام بکن. وقتی که اوانا هرن آلمانیا هناك زير و پره و چاخه پره اوروپا اگر چه به بحثه آلمانیا کم مارک به مارک یا خود چه به و چاخه ددنه که ددنه زاروکی خو دبه اویهانجی و تیرا و بکه حتی مده کی کن اوروپا بجین لمخابن وقتی که اوانا در باسی آلمانیا دبن زیر ونزانن لهر داری زیره لی او پرهش تداولی رابویه ایدی بازار دا او پره ناگره او پره دمینه دستوانده وی پره دابج. جا مخابن لوی داره گلک زحمت شو کامران و جلادت لوی داره حقوقیت خوینن. یعنی پری جارا جلادت مثلا دخبته آلیکاریا برای خو کامران وانت که کو کاربه وان بده خوندن. دگلک کارا دا شغلنا نگوتنه افکار هانه کار کرایه اوی هانه میرایه اوی هانه نظام چیه. یعنی وقتی که مرد مجبور ببه مجبوریت لمیریتیه و فقیریه و ملاتیه و شیخیتیه نارنه. آلمانیا کامران پرورده‌ی حقوق دبینه، جلادت جه پرورده‌ی حقوق دبینه. برای وان صاف در وی داری پرورده‌ی بدبینه. پشتی که پرورده‌ی وان خلاص به سر داخوازا کردن که من خط برهب بونه و خستنه که نوچه کرنه به ناو خوی بونه بدرخانی جی براین بدرخانی جی
ve dixwînin Kurdistana Sûrî. Serhildanên Kurdan bi du hevde dihatin. Kurd li Pîranê têk diçûn li Şamê diciviyan. Kurdên ku hêza xwe li dor serxwebûna Kurdistanê civan dibûn û hêza xwe qewîn kirîbûn ji bo azadkirina Al û Axê berê xwe dabûn agirî. 1925 وقتی که شیخ سعید براستی یعنی کمیته استقلال کردستان وقتی که سرهلدان وان دروای اراده وان دا چه دبه حرکت پاشی پشتی کتک چو ایکوش بر حرکت من درکتین چه آگریه لوی داره دست بشار کرد. دما جلادت بدرخان به مسئله هانی بیست. جلادت بدرخان در باسی بیروده بود. دوستی وی نیز هری هیجا که مثلا استانبول هم ناست کن یک جه مندو حسین بگه وانی بو که پری جاران نویسی وی ده کوار و روزنامه کرده ده بناوی اسکندر درد کتن مندو حسین وانی او ارمنیه و داره باش ناست کر مثلا پاپاز وان ارمنیا و هم پاپازیان که خویبون دمالاوی ده اساس ده دامزراندن یعنی پیشید خوازن ناکوکی نابره خو ارمنیا حل بکن. چما چونکی بره نابره وان نخوش بیه گلکشی هب ایشاندنه. دور دا و هم پاپازیان پشتی که رازی دبه رادمن و دره خوی بونه داتین. میر جلادت بدرخان و برای ویجی وکی باو کانی خواه برپرسیاریا پیشنگیا تفگرین کرد ونکشانده بون. بگیرانیا پیورا کو دیروگ جی ددا سر ملین وان دناوری خستنا نوده دریزا پیشیده جی دگرتن. اساسی سر مسئله جلادته سوریای برایوی مازن هیا کامران بدرخان هیا مندوح سلیم بگه وانی هیا مالا بوزان شاهین وانا مصطفى شاهین وانا خلکی برازیان که هم دبیجن علی کوبانیه اوانا عشره وان عشره کی گرام بو اولویه داره هنه حاجو آقای هبیر کی هیا که خلکی مدیاده بو و امینه پریخانه که جو منطقه رمایه جو باطمانه و پاشی هات عفوی ده هات تسلیمی ترکیه بو او yani gele kesin din buanra belki ji bu kalet ku ez neşaşbim Kure Şeyh Said Kure Mazan Ali Rıza Şeyh Ali Rıza bu vekalet ku ez neşaşbim de Fehmi Bey meylici yani Xali Fehmi Fırat ku sekreteri Şeyh Said bu ددنوی اولوی داره تبلی جوینه دبه وی آوای خویبونه داتینن مالباتین مزن و گلی کسایتین نافدار این کرد دری خستنی ده جه خوادگرن. کرد دیروکا خویا دلشکستی ده دیسا بهیوی دناو هولدانه که ولد پرورده بون. او باوی که شدیایی دست با آمده کاریا ده مزراندنا کومارا آگیری دیکن. کنگره خویبونی چه دبه دما کنگره خویبونی چه دبه ام دبینن کو جلادت وک سروکی خویبون تهل بجارتن خویبون حرکت آگری رخصنده که خویبونه چما گله کردمه لویره بون کردمه کو ناسراو اگر بیجم الشامي بون الجزيرة بون وك مالا جميل باشا وك مالا حاجو وك نايف باشا وك حجي عبد الكريم وما عليا غزلفو أبا حميد ببرات يا زباش تظانم وقت بابي من هات شامي أول مالا عليا غزلفو بو كو أو تشتوي نبون أو الويري وك ميوانك جميل بون أو جبينة وان أبديك داوان كو وك جمعيتك شكل أو دسبيكر جمعيتها خويبون الدسبيكر جارة إكيل لبناني بحمدون هنجي سوريا ولبنان جي نبو حمي ببرمون بله میوان نیجا اما برنامه خودی سه بدومینن نهاجی چپکین وین خورد نویسکار هلبستوان
هەروە ئاکادمیسیەنین کورد برێ سەلیم تەمۆ بە دخوێنم سەر دکێ ji bo ku vekirina axaftina vê şevê çepkên wê yên xurt Selîm Temo. Mamoste bixêratî. Kelb. Bunçka zafen maşallah jore. Şerefe ku marev li ser sandalyekê ku tenê temsîl dike, Mîr Celadetê temsîl dike, lingekî xweşkestiyê nemîye me, ez bikevim jî, ne Celadet keve, te ne zê bikevim. Heke qîmeta vê axaftinê bo çepkê wê hêja hebe, ji kerema xwe çepkê xwe bihêlin dawiyê. Çend not hene perez axaftina xwe bikin. Gava me hevalên me xwastin vê şevê organize bikin û pêşniyar mikirin. Min gotî şerdekêm tenê heye, bila protokol tune be, ne ku pêşengê me ji xwe pêşengê vî gelî gelekin. Lêr huzura Mîr Celadet Alî Bedirxan di hemû Kurdiyekin ji ber vê min xwast hevala jî mala we hava qebûl kirin ku protokol nebe. Di du Mîr Celadet Alî Bedirxan her derî navê xwe paşnavê xwe wekî me di afîşê de bikaranî. Yani Mîr Celadet Alî Bedir tîre xan ew jî xeya xwe jî mezin e. Çapemeniya me dîqetê vê meseleke baş e. Sisi derve beriya ku ev şev dest pê bike min ji Ömer Şahînê pirsî, min gotî wek lîstikvan be jî celadetbûn çawa ye ku zêde zehmet e. Ez niha li ser vê sandalyê ku tenê wî temsîl dike ji bo lîstikekê hate çêkirin, bi rastî wekî bêje siya celadetî ez karim bêjim siya celadetbûnê jî gelekî zehmet e. Navê gotara min çend celadet hene. Ez ê bixwandin dewam bikim, zêde şîrove nakim. Kêm zêde bi lîstika bêje kek Ömerê amade kirî, alaka xwe ye bêje tekiliya xwe, min jar bêje kêm zêde yek e. Hêvîdarim Ömer Şahîn ev performansa xwe îşev ku gelekî dramatik bû, gelekî karizmatik bû, xweş celadetî jî temsîl kir. Hêvîdar me ki lîstikeka bêje serî heya binî belkî 2 perde, êdî li her derê bilîze û bêje li wir jî ciyê ku bêje têkoşîna celadetî temsîl dike, li kê derê Kurdistanê yan li Ewropayê kê derê bilîzin jî ez hêvîdarim ku godar, temaşevan çepkê xwe bihêlin dawiyê, çimkî her diçe tansiyona celadetî di jiyana wî de zêdetir dibe, li vê lîstikê de jî zêdetir dibe. Çend celadet hene. Divê em ji îro ber bi duhî ve biçin bo dîtin û jimartina celadetan. Çend celadet hene? Ez kîjan celadetim? Tu kîjan celadetî? Ew kîjan celadet e? Em kîjan celadetin? Hûn kîjan celadetin? Ew kîjan celadetin? Ji şeva îro ya 26 Nîsanê em lê mêvan û li huzura ruhêwiyê nemir, heya 26 Nîsana 1893 130 sal berê, 131 sal berê li Kadıköy'e vî bajarî şevek wek vê şevê pitikekî nîvruhî kir ku bê dinê. Serê wî zêde mezin bû li ber deriyê hebûnê elqilî. Doktorek hat, serê wî da ber guzan û neşteran. Doktor spekûl û forceps bikaranî, pitikî derxist, dê pitik birîndar bû. Bo dayîke wê xelas bikin ji mirinê, pitikê hêviya jiyanê jê nemayî di nav xwînê de heştin, ew mête ku hêj navekê xwe nebû, bi mirîtî danîn kêlekê. Ji bo dayîk gava her ser hişê xwe ji mîrê pitik û pitikê mirî netirse, ew ji kêlekê rakirin birin danîn gisilxaneyê banyayê.
ne deng ji pitike ku de bibe deng û hawara me hat û ne liviya li ser navê mereqek û mereqdarekê. Wisa li wir wek xûnçeya guleka bê pelge sor û xwîn ma. Dayî kar serê şêxwe ji mirinê xelas bû, piştî demekê çavê xwe li pitikê gerand, pitikê nexwedî jiyan hat bîra her kesî, hat bîra qewraşek ji qewraşan jî. Çû ser serê wî sekinî, tewiya ku têxe nav kefenekî, pitikî çavê xwe vekir, vejiya û dest bi jiyanê kir. Ew seriyê mezin ê ew çavên beloq li nêv pêşî bû mirovek, dûre bû welatek, ew celadetek bû, hingê celadet yek kesek bû, hingê celadetek tenê hebû. Dibêjên neteweyan de hin kes hene, di hin dem û dewranan de radibin, dixwazin bibin hemû wêje dibêje terî giltin. Ahmedê Xanî yek ji wan dibêjeya Kurdî de ya rastir, Xanî yekemîn e dibêjeya Kurdî de 186 sal piştî mirina Xanî ku di 57 saliya xwe de miribû, Mîr Celadet Elî Bedirxanê ku di 58 sal bijî rabû û xwest bibe hemû wêje. Li mala ku Xaniyê duyem yani Hacı Qadrê Koyî lê dima mezin bû. Ruhê Xaniyê yekem jî di wê malê de digeriya. Lewreya Celadet di nameya ji Mustafa Kemalî re şandî de dibêje ku bavê wî Mîr Emîn Alî Bedirxan di sala 1894 de gava Celadet yek sal ye, xwastiya memûzînê çap bike lê sansûr hebû. Dûra dibêje me beşa herî hestiyar a berhemê ji rûyê sansûrê jê derxist û çap kir. Ev eserin en ruhlu kısmı helbet beşa li ser behsa Kurdîniyê û reşa Kurdan e. Ev destûra dîroka 22 îlona 1310 li ser ji rêya çapê venekir, lêvek Celadet gotî ciwanên Kurd ji dewra li dû mutarekeyê îstîfade kirin û ev berhem çap kirin. û bi hezara nusxeyên wê di nav û dervê Kurdistanê de ji aliyê Rewşenbîra Kurdan ve ji destên hev hatin revandin. Xanedaniya Bedirxaniyan, Mîr Ezîzan, xwedan ber Siya Xanî ku ji Rojnameya Kurdistan a sala 1898 dest pê weşanê kir, heya hawara 1943 de weşana xwe rawestan dewam kir. Di hemû rojname kovar û weşanxaneyê Bedirxaniyan de xanî heye. Wek ruh, wek deng, wek sî. Di heman malê de dengbêj û çîrokbêj jî hebûn û li ser serê celadetî nehwirand. Mirov ayîdê dewra xwe û ruhê dema xwe ye. Bi derbasbûn û guherîna demê re du çav û çend dilên bo dîtinê divên hêdî hêdî perwerde dibin. Mirov dirê de hîn dibe. Celadet hem dirê de hîn dibe, hem dibe rê bi xwe. Gava em bidin ser şopa wî, em ê zarokekî di wê rê de bibînin ku beriya bîsaliya xwe li gel biraya xwe yê biçûk, Mîr Kamuran, Alî Bedirxan, dest bi nivîskariyê dike. Yekem pirtûka tena sirê xwe nivîsiye bo bînin hatası yani xetaya bo bî behsa serpêhatiyên xanimek û kûçkê dike. Pênûsa Celadetî dest bi cerebandina xwe dike. Rojnameger e. 18 saliya xwe de Rojnameya Kürt Taavûn ve Terakî Cemiyetî gazetesî de dest bi karî dike. 20 saliya xwe de li gel Mîr Kamuran Edirne sükûtunun iç yüzü yani rastiya ketine Edirne'ye dinivîsînin. Abdullah Cevdet pêşgotinek dinivîse bo pirtûka dibêje em tiştên bûyî yên li kele hameya Edirne'ye vaj aliyê van du xortikên miletê me ve hatiye nivîsîn ku dê dilan birehilîne, dê carna dilan bi hestên şanaziyê bifirîne an jî bigirîne. Tevî bêhêziya xwe ya kamil, tevî bêhêziya xwe ya kamil û bi rastiya kemilî li hev tînin û diweşînin. Hem nivîskarên dişibin xoxên nemelixî û hem weşangerê li dinê dinê re 10 sal piştî çapa pirtûkê dibin mahkûm û qaçaxê dewleta Tirkan. Her sê jî çi qas ayîdê dema xwe bin, ew qas ayîdê pêşerojê ne jî. Lê yek di dewleta nû de dengê xwe dibire û distirê. Her duyên din li axeke nenas radikevin hê jî. Bala xwe bidinê ku li ser bergê dawîn, bergê paşî yê pirtûkê lîsteyek bi navê
derdesتی tab asar yani berhemen bu çapı amadekiri heyeku yek şu an eve Kürt Aziziye hükümeti yani hükümette Kürt Aziziye hedi biser temeni bistan dikevin rojnamegeri dikin o Kürdiyeti gişti dest bedike bala xo bidne ko celadet kare xwe her dibeseri başe emi dirok azizan kin gibi binin 1920 nahanda ji nakil dikim dibe Türkiye'de az dirok biraninen malbata Bedirxaniyan bicivinin dibe hin bu yerin weşandi ne pederpe o dedemen ne vek hevde jibin ve hin bu yer serpiyatın ne weşandi ji hebin li ser zaru zamanan ba avayeki çiroke hatibin gotin hegere Türk به بلگیک جبو بجه کرنا دیروکا بدرخانیان عزیزی جهله کدن وجی دبه بلگیک قنجو علی کار جبو دیروک ناسین دیروکا کردستانی دبه بحثه ده دبه دیروک ناس او برهف کار من دیروک ناس خست ناف دنینو کن جبر کو دخباتا خود بحثه چند پیشن بدرخانیان چند چیروک و سرپیهاتیان لسروان برهف کرنا او بخوجت زنه خورتانیت دخواست برهمه که مزن با افرینه لدوته لی باش آمده کریا خو نکریو داگر کرج لدونه وقت خورتانیاوی دبیجه جمیج دمندل هبو کو بیرانینین خواه ده پرتوکه که ده بجوینم بری نهاب دمکی من هنجی جواندن لی مخابن لباجار خرپوته جهیلا دادگاه استقلالی و به کاغذن من را هاتن گرتن تیوی کو دلی منو نیویساندنا تو کاریجی تونه یا لی از و جاردست بنویساندنا بیرانین خوب بکمو بنویسینم جبرکو پرگالا درون من نتبتی و آشوفته یا جانگرانیه که جی خو برا ورگه همن دیتیه کریه ورگه همن دایه ev hest dike bibe sedeme durxistna min ji gelek kar û nivîsandinan. Şazlê tebaxa 1929. Di kova rojname weşanxane komelan de kar dike. Dozane tevî birêve dibe. Memuzînê dîwanan de çap kirin. Ji aql û boçûna Osmanîtiyê ku demek di nav rewşenbîra Osmanî de li dar bû dûr dibe û berê xwe dide Kurdiyetî û Kurdistanê. Gava Mustafa Kemal welatê Kurdan dest bi xebatên siyasî dike, ew jî wek gelek nav û malbatên Kurd pê re ye û pê dixape. Mustafa Kemal gava kêsê li Kurdan xweş dike, berê artêşê dide wan û bo rewşenbîrê wan jî sêdaran li dû hev amade dike. Dewre Celadet tevî Kamuranî berê xwe da Almanya. Celadet bahsa çûyîn, mayîn û jiyana xwe ya Almanyayê dike roj bi roj. 27 îlona 1922 Roja çarşeme saat 2'de de Celadet û Kamuran tevî neh valêzan li vapora İtalya bi navê Scrivia siwar dibin û diçin ber bi Varnayê ve. O duro şun de roja înê saat 8'da da dikevin bi trêna saata 10 nîvan de berê xwe didin Sofyayê. Dudiye cotme hêde digîjin Münîxê. Ew şeva pêşî. Ew şev ev hevokeye li ser rûpelên rojnivîska mîrî. Em çawa paya bûn, em çûn konsertekî bara şevê besteyên Mozart lêxistin. Di heştê cotmaya 1922 de roja yekşemê Celadet wisa nivîsiye ser rûpelên rojnivîska xwe. Rojên yekşeman li Münîxê mizaxane belaşin. Me serdana Nasyonal Müzyum û Arme Müzyumê kir. Rewşa Almanyayê her diçe xirabtir dibe. Dema çûyînê de dolarek 2 markin Legava Celadet ji Almanyayê derdikeve dolarek diçe 4 trilyon 200 milyar markî. Celadet di heştê adira 1923 de wiha nivîsiye. Ev çend rojin em bi marmelat û nanê reş debara xwe dikin. Dilê min heye ku sibê xwarinekê bixwim. Yazdê berfanbara 1923 sêşem di destê me de tenê tiştek me heye ku em bikin. Kêmkirina xwarinê. Dehê adara 1924 duşem. Îro ji üniversiteyê kaxizek ji me re şandine teblîh dikin ku ji ber nedana heqê üniversitê ez hatime qewrandin. Difikirim ku sibê pantorê xwe yê reş ê yekane bifroş. 29 Nîsan 1924 sêşem min cilê xwe hemû firotin. Bavê wî
temenî lê kiriye ku xwe feqîr neke, lewra jiya xwe naye xwarê, wergerin Tirkî bû Almanî dike, ew jî nabe diçe mala boyax dike. Di çardê rêbendana 1923 de nameyeke kêwî Suriya Bedirxan dikije destê wî ku dibêje Millî İskenderiyê çewlikek kiriye, were cem min. Celadet serî li konsolosxaneya İngilîzan de salek şûn de 25 Gulan 1925 de roja dişemê gava dikije İskenderiyê di çanteyê wî de di gore, di cot gore hene. Em ew çanteyê pertî malzaroka neteweya me ye, em ji wî çanteyê pertî derketine. Celadet bi dehan kar û pêşengî xistine jiyana xwe. Kemal Mazar Ahmed dibêje hejmara nivîsên celadetê digîje hezarî. Di gelek waran de kesê yekem e, yekemîn e. Ez ê çendin li dû hev îca tiştek heye niham jimartine ser ware. Wek alfabetîk ez ê rêz bikim, lê dizanim ku gelek ji wan dê di lîsteyê de nebin. Bernameger, spîker. Piştî sala 1930 hefteyê du caran li radyoya Bêrûtê nûçeyên Kurdî belav dikir. Cerebenûs li ser nav kes mijar û bûyerên xwe kulliyateke ye. Yek ji yekemîn yan pêşengiya mîrî coğrafînasî ye. Qeypeyfa coğrafya li dilê wî rûnanê ji erebî farisî erdnîgarî çê dike. Dilê nizanim dîsa bergera coğrafya yan na. Taybetmendiyên celadetî bi tesadüf dîtina kêmasiyan û mutalayê dest pê dikin. Gelek mînakê xwe hene. Ez vê bêjim. Hurbûna celadetî bo cîhanê nasîna der û deveran de hewîne. Çima dest pê dike? Wek pedagojî. Diyeke tabaxa 1943 de Sînemxanê jê re wisa dinivîsîne wek mektûb. Sînemxan. Wê rojê gava min tu dibirî dibistanê birê ve tejmin re bi Fransî stran got. J'aurais un voyage à faire en partant de l'Alaska pour aller voir le Panama sans passer Canada. Un lieu de courir sur terre, l'océan me portera. O wardgerîne. Min dil heye ez herim da bibînim Panama. Rêk xwe nakim Alaska. Derbas nabim ji Kanada. Beher dike min bibe, çira bidim daru devî. Sînemxan ji celadetê dipirse ka di hawar an ji ronahiyê de bo zaroyên Kurdimancan tiştên stranên bi vî rengî hene. Celadet digel ku tiştek bi vî rengî tuneyê jî dibêje belê heye. Paşî ji xwe re dike armanc û dersên coğrafyayê amade dike. Îca baş e gelo dersên coğrafyayê bi danasîna kîjan deverê dest pê dike texmîn bikin. Bi danasîna zozanê wanê. Divan metnek ku ji çiriya dozdê çiriya paşîn 1941 dest pê dike heya adar 1945 di kovarên ronahî û hawarê re tên weşandin de celadet zarokan li cîhanê digerîne. Wek mînak dibêje par hêvind çûbû Afrikayê. Ev çend salin tajdîn li Amerîkayê li bajarê New Yorkê de ye. Wek ders behs dike paşî praktik dixwaze dibêje ka kurteya vê nivîsê bêjin. Ha kaharin cêkê bilin li dora xwe mêze bikin û behs bikin. Îca zarokan li ku digerîne behsa kîjan perçeyê cîhanê dike ez rêzkim nedeh rû pelin. Çendin ji wan bibêjim. Birmanya, Cebelî Tarık, Giravên Behra Spî, Sardunya, Hewland, Hindistan, Swîsre, Kaledonya Nû, Laponya, Leningrad, Stalingrad, Tokyo, Ukrayna, Kharkov. Celadetê ku dê û bavê jê re digotin ceco ku niha na me hunermendek, şairek, stranbêjek ji Xorasanê jî heye kek Haşim Ferhadî li wira lehengekî Kurda hebû navê xwe Cecoxan û dewletê Îranê Rûs bûne yek ew kuştin. Seyret têne tesadüfeke ku dê bavê celadetê jê re digotin ceco di lîstika kek Omerî de jî hebû. Celadetê ku dê û bavê wê jê re digotin ceco çîroknûs bû. Çîrokên xwe yên esasî li dihokê nivîsî. Wek mînak çîroka Selahedîn Rîşardê Şêrdil, Şûşa Dilan, Keleha Şahîn, Kleopatra, Keçe Kleopatra rahbe û bo xwe çev an Petrosya. Em divan çîrokan de guherîna celadetê dibînin. Wek mînak celadet li ser Selahedîn Eyyûbî di çardê çileyê de sala 1932 di hejmara çardema hawarê de dibêje aslında Selahedînê dide ji bona mezintayiya miletekî me Selahedînek nebese.
سلاف لسلحدین زندان جی لبله 10 سال شونده او سلحدین دویمه 10 سال شونده د چیروکا سلحدین رشاد شردل ده فکر اخوال لسر سلحدین دگوهرینه دبیجه بله سلحدین کرد بو دکاری بو خدمت ملت خو خدمت ملت کرد بکه نکر دکاری بو هینا ملت خو بخسر هیمنی قوینو وی بکه ملت و دولت که سر بخو آبادی نکر دکاری بو ملتین دن د خدمت ملت خو د بخابتینه و ملت خو لشونه ملتین دن بگه هینا کشور کشیه نکر دیسان سلحدین سردار کرد سلطان عرب دکاری بو د خدمت عربان د کردیتی خو جار جاران بحثی بکه بانی بیره او بکوتا خالکه و ام ناو بتنه پایدار بکرا سلحدین او جی نکر د داستانا سلحدین ده تو شوپن کردیتی ندیارن جناب کلهکی پیوه د چین علیویان ده کلهکه ناو کردان لیه عرب جره حسن الاقراد دبیجن کلها کردان جلادت چخوکی نیوجوماییه دی چیروکا کلئوپاترا ده بالا خو بدنه گاوا کلئوپاترا و آنتونیو دی کهون ناو نوینان اودا خو دی بیجه بتنه هیوکه چاردشوی وک روی مرو وکی لخوا حیری دی ناو پردین قصره دوان تماشه دکر دیپلوماته لسر ناو کردان و خویبون و دیپلوماتین اوروپی امریکی ده تکلی داتینه دکترانت اکادمیسینل زانیگه همونی خیلی دکتره حقوق کریه جلادت حیران باخ بتوفن و موزارتی فرهنگ سازه فرهنگ آمده که به سالان لپیف سازه جی ما بحث ارنیگاری کر که ایجا هن پیوه کوی چکنه ین بخوش کردمانجیا خواه چند جوان تنه گلک بشتنگ، آفتنگ، کیلومتر چارگوش، نیوگراف، جنکشتی، روآف، روهیل، تاخوک، تورپیلاویش، خبردوخ فرمانداره دشار جهانی یکم ده لعنیا کافکاسیه هلبست کاره هونی بیستک شون ده گه بدنه کار کره لچابخانه هاواره دخبته کمیتاره کاری خویبونه ایلگال دکه کوارگره پشتی تکچونه آگیری هاوار 57 تجمار اورونایی 28 تجمار دوشینه ماموسته المکتبه صنایع دبستان هنری ماموسته فرانسی دکه موجوده جبر کو زمق بهابو جلادت نشاسته دکری دکلاند او امبالاجن کواره و آماده کرد. مرتبه حرفی تیپین وی جدا بون به دست خود چت کرد. کواره لگل روشن خانم ترتیب دکر. نامنوسه. گلک نامه دشینه بو دوستان و دجمنان. یک بو مصطفی کمال دبیجه. ما مافی ben de itiraf etmeliyim ki Kürdistan kadim bir mefhum tarihidir ve Kürdistan meselesi ne zamanınızda ne de siyasetlerinin varisi olduğunuz İttihat ve Terakki hükümetleri zamanında başlamış değildir. Yani beçi legal ve yekeddive lükham kurbem ko Kürdistan diroka ramaneka kevne o perskreka Kürdistan'ı ne de damavada ne de dama İttihad-ı Terakki'de kuhun mirat khure ve ne despekiriye. Neçirvane roje inu yekşeme legal havale khod çune çire pakışkera لگل زاروک مرتب گزک داده دسته خو چاپخانه انقلاب و ثبات پاکشت کرد. پارێزەریە کوردێن دەرکەتی بە قەولێ میر جەلەدەت ئۆژ دەرکەتی دکرد. Li Şam û Beyrûdê. Pedagog e zarokên netewî xwe wek zarokên xwe perwerde kir. Pêşgotin nûs e. Yek şu an pêşgotina bîşa Pêxembera Osman Efendiyo Babij e li Şamê di sala 1933 de Kêmasiya herî mezin navê şevê Kêmasiya Zazakiya ku Celadet not yek sal berê li pêşiya roja îro bû. Li pêşiya roja me îro bû. Pisporê şerî li ser rewşa layenên şerê duyemê cîhanê şîroveyan dike. Postevan e. Hejmarên hawarê bo aboneyan verê dikir. Qaçax e. Bi qaçaxî diçû rojilat jî, başûr jî, bakur jî beriya 1929 Celadet nedeh caran sînorê Bakur derbas kir. Her care çend leşker dahatin kuştun. O talan çedbû. Di navbera 1926 û 29 de bi qaçaxî û tebdîlê qiyafet çû Amed, Malatî û çend car jî çû Cizîrê. Redaktör e hemû nivîsên hawarê wî redakte dikir.
خوخص شونا جنن کرد این و دمه خورچوی این ها سرنگا اول سر نابوان نویسی وک اوین جیولک و روشن بدرخان رومان نوسه رومان اوی جدو پیوان پکته بیرا قدره محمد Uzun 40 سال şunda devam etine sevda sero tolazه د پارتیان بو همان د سرمست ل گارنیزونان شاهل دار خدشه بل هنگه که هن رومان فرانسیان این بر به داویا سال 19 به سترانوان ستران بر هفدکه خوارنه که به پیشید ده دنگو بیجه خواه احمد فرمانی کیکی دوره کچکه خواه تیردکه برچید مینه جگارک دکشه و گهد ده احمد فرمانی کیکی که اوجی پشت مرنا میری به سیچار محشون ده دمره دنگمیجه میری گاوا دمره 118 سالیه دجاره لو امر میری شانونوسه امورن هفنده لهنگ لیست که هفن سرور بک جتورنه سرحدان لوان داغا سرک عشیرکی خورشی داغا سرک عشیرکی بیجیشکک پساخای که مادنه کره آخای که مادنه گرگین پساخایک فلامز برایبی قشم دستگرتیا گرگین منیجه دستگرتیا فلامز قبات خلامه سرور بگه هفند سیبکی 12 ساله او قاصد زاروزیچ گالک بیراجنک برندارن سگمان و خارک صحنه لپشت انیا شریعه قشم و منیجل برندارن مقاتنه دنگ توپ میترالیوزان تیجی چیه قشم دی بیجه مالا منه ین منه حسن و آگر دیسان دبه بارن سر سریوان توپین مجی هبوانا نخم بو جوان برندارن یه پیشی دمره یکی درسیمیه گاوا پیناسه دکن منیجه قشم دی بیجن هاتبو شره ولات خواه بریا بمره ناوه کچکه کی گوتیه آن زیزه آن زینه گاوا جهورا باسا هسکرین خود دکن قشم و منیجه دی بیجن هگر حتی نهو ساخمانه و ساخنجی نجوه کو خناد نکشتن لی مرنه ندوری دست بدوان بجاره که بالافر پیوه بالافر هیا دمتنه ده دیستگه ده هر دری سر و دردورا قشم و منیجه جی بومبا باراند کن هوله کلدوشن برندار دمرن پرچه آزاین برنداران لاشه مریان لاشه برنداران لهوله بلاو دبن وکی ایرو گرگین و فلامز جشوره که دارتین دیسا شر کشتی برندار ام جمنیجه دبهیسن کو تندوره کو زیلان کتیه دست دجمن و تنه اف گرمایا دسته گوتنه که خوشه کد بیجه لبرنداری دنهرن اوک محینن وجنقی خوددن پاش هفن دکه دیاره در ته صحنه گاوا سرور بک کجلن اوروپی لینا برینداره هفن ده سوی تل بروی چونگ ده دستی بی دگره و دبیجه آخ من نزانی بو کو مروف دکاره دو جاران سوی بمینه لیستک دواره سرهلدان آگریه ده یا سرور بک بریا مرنه بریا بمره فرمان ده که گله نچکلگر بشینن اجمیستان کو بچن ناف کردن اردلانی ین چکلگر جی شری بکن قشم پشت مرنا بگی داویج سر سترانه کجدوی جنا سروری کو دوتما ماویه دبیجه وای لمن پورکوری آخو ازه سرور قومکی شهید بلندی شهید بهشته لتخست نبچاو بریک کورکی سرور گرامی آخ لما وای ازه بخترش دایی که دوتمامه پارکوره رشا خوا گریدن سروت چوی گورنه لی بی ربنه دوتمامه خلیل سر لی بگری دلالی تورنی وایل من پارکوره آخازه گوتنه که عجب دیسا هید لیسکه ده جبوش کاندنا دجمینی گاوا کسین ساخمایی ایرش دکن بجیش کرارجه تونگا کشتیه که ود بیجه از که دزانم برینان درمان بکم دوید بزانم برینان وکم جی Celadet Nivisiye daviya liskede dibêje perde datê. Şariha em dikarin bêjin bervedêr yan bervedêr.
بر گوله ناوی ودن دا کو آو جه بحرکه و بینه گوله بیدیتن کو جه رد بیجن برودان. گاوا دورا دارن میوهن دخرپشینین بودار تزه ببین جه رد بیجن برودان. پی وکه دناف شیرو وکارن قبل ازدیان ده بربلاوه. برودریا میری هری زیدد نویسا کلاسیکن ما آنجی شاهر و ادیبن مین کون ده در تپشمه. لسر هن شاعران آگاهی بلاو دکه کو ام هیجی هن جوان ناس نکن. دوره ودگره و دبیجه هرچه شاهرین ترکان این مزن ین کو سر ترکان بلند دکن نابی، نفی و فضولی هر سجی کردمانجن. شرموانه، فرمانداره، گوا خویبون جی 5 ملاوکت باکور جلالت سروک ملکی هنگید گوتن لق سروک لقه کی بود. شیرت بیشه، بنرال پرتوکا شیرت بیش. طاول سر سرمه، شیرو وکاره، دروش دنیای دنره، شورش کره، روحی وی تجاب سر هلدانه، وارگره. جی ویکتور هوگو زیده حزدکه، لیت خورتانی خود جبو دباره ناصرالدین خوجا جیش ترکی ورگرانده بو آلمانی. وشانگره پرتوکن وشاندنه چروسکن حواله دکتر نازیف و ممدو سلیم بگه زمانزانه هر پیوا کردی دناو یونانی، فرانسی، ترکی، عربکی، فارسکی، انگلیسکی و آلمانکی درتلینه. گله کس به فرناندو پزسوا دزانن. لناو ناسنامه نویسکاریه ین جلالتی زیاده ترن جهر نویسکاره که هر یک جداه وقت نویسکار شخصیت خود زمانه خود جدانه. هنج گلک ناوینویه. باوه جمشید و سینم خانه. بشاره سگمان. بلش شارکو. چیروک بیش. دیلاور چارپینه. عبدالرحمن روشکی. هرکول عزیزان. حسن مسته. نیروان. روشن بدرخان. روناهی، سیده گروک، سلیمان فرحو، سماین سرحدی، سترانوار هواره، خبرگوهیس، خلیل گنجو، خودی هواره، زان عزیزان، زان بوتیو، یدن. کی جان جلادته؟ جلادت کی جانه؟ چند جلادت هنه؟ چند جلادت هبنجی؟ یک جلادت، یعنی میر جلادت علی بدرخانک دمره. زلامکی که زمانکی وجاندیه. ام بر بداویه و بچن سر نویسا بی زلامک و زمانک. 28 سبات 1942 دیان. هاوار هجمار چل. جلادت بحث علی ازر بن یهودا دکه که چاوا زمان ایبرانی وجاندیه. وی وک میناک دیتیه و دبیجه. بله. هکه او زلام خورتو بوین پیدا بو زلامک دکاره زمانه کی جهودکتی ساز بکو جارنا زمانه کی مری وجینه. پیشتی که ام کرد جی وک ملت دن بونه خودی الفابک خسر خواندن و نویسان زمانه ما گلک حسام بیا. تجربه شانی دایک کو لگورا جیریا مروف کرد جی هفته کی حتی 4 هفته دکارن هینه خواندن و نویساندنا زمانه خواه ببین. اره زلامکه، اره ولات ویش دست چیه، اره لبر خود ده بو وجاندنا خوونه تویه، لی چاوا جیان هبه مرنجی هیا، بی منت کشی اردکی اجاره دکه، ایدی جادکاری لجلادتان زیده دکه، ایدی جادکاری لجلادتان زیده دکه، جبو تکوس کرنه روش آبوریا مالباتا خواه، به پیشنیر دوست که خودی ارد بامبو چاند، لی هر دگوت از بامبو نخوازم. یک شما دیوان دا ببه. 2-3 هفته شونده ده 15 تیر ماه 1951 ده لگوند هجان یل سر شامه بیرا آوه یا زویه بامبو هرشی هلوشیا و جلادت ده بیره دما. برینداره. برین خداره. هیویج جیانوی نامینه گوتنا خویا داوین دبیجه با دکتر و جهان دبیجه درزی که لمنخه ایشا من ساکن بکه دوره چاوا گاوا هیویا جیانه جه بریبون چاوه خو وکر جیا او دست بجیانه کر و جاره چاوه خو بخوا گرد مر او دست بمرنه کر ایجا چند جلادت هبنج یک جلادت یعنی میر جلادت علی بدرخان دمره ایجا چند جلادت هنه از نزانم بلکه توجی نزان بی
yan nikari bi bihecmeli ka çend celadet hene lê gelo pirsa vê bersivê dizanî tu kîjan celadetî? Zilamek û zimanek Berekol azîzan ango Celadet Alî Bedirxan Pelê heke ev zilamê xurt û bi vên peyda bû zilamek dikare zimanekî ji hevdeketî saz bike û carina zimanekî mirî vejîne. Her wekî em ê niha bibêjin ew zilam peyda bûye û zimanekî mirî vejiyandiye û ew xistiye nav zimanên zindî, nav wan zimanên ku mirov pê diaxivin û mexsedên xwe pê eşkere dikin. Me got zimanên mirî û zimanên zindî. Bêdiro ji awerê jiyanbariyê ve ziman jî wek mirovan û wek her heybarê rehber dizên, dijîn û dimirin. Ji zimanên mirî hin hene warkor û kordûn da diçin, di pey xwe re tu tiştî nahêlin, nekê li ne kitêb. Hinên din jî pey xwe re esirînê mezin, kitêbên hêja dihêlin û ew kitêb hetanî îro jî têne xwandin. Lê ew ziman bi xwe mirîne, ji ber ku êdî ew ne zimanê devkîn e û tu kes bi wan napeyve. Li Ewropayê Latînî li rojhilatê nêzînk îbranî zimanê mirî bûn. Latînî îro jî zimanekî mirî ye. Lê herçî îbranî êdî ne zimanekî mirî, lêberê zimanekî zindî ye. Belê ew mirovên bivên di nav cûhiyan de derket û zimanê îbranî vejand. İbranî zimanekî Samî, zimanekî kevnar e, hevalê Erebiyê ye. Tewrat yek ji 4 kitêbên mezin pê hatiye gotin û nivîsandin. Bi tenê zanayên pê dizanin û di kiniştan da Tewrat bi wî zimanê dihate xwandin. Herçî cihû bi zimanê din, bi zimanên welatên ku tê de rûdiniştin xeber didan. Yani cihûyan zimanekî millî, zimanekî xweser nîm bû û ji lewra wan bi zimanên xelkî xeber didan. Di sala 1877 da di şerê Urus û Tirkî da zora Tirkan çûbû û herçî milletên Balkanê hene ji destiya Tirkan xelas bûbûn. Xelaskirina dewletên Balkanê nemazî bi destê çarê Rûs çûbû serî û milletê Urus bi xwe bi vî îşê bendewar dibû û rojnameyên Rûsî gelek qala dewletên Balkanê ên nû dikirin. Di welatê Urus da xortekî cihû bi navê Elyezer bin Yehuda hebû. Kurê Yehuda wek her kesî bi vî şerê bendewar dibû û didît ku milletên bindest wek Sirbistan û Bulgaristanê û ên mayîn ji nîrê zorkerên xwe xelas dibûn û digihîştin îstiqlalên xwe. Yehuda bi van bûyeran li milliyeta xwe hişyar dibû û li ber helê milletê xwe diket. Yehuda didît ku helê milletê wî ji helê her milletê din xirabtir e. Cihû ne bi tenê bê welat û bê hikûmetin, lê zimanê wan jî nîne û bi zimanên xelkê xeber didin. Xortê cihû qerara xwe da û di dilê xwe de got. Divêt cihû vegerin welatê pêşiyên xwe, welatê kurên İsraîl û dîsan divêt ku cihûn jî wekî xelkê zimanin hebe û têk te pê biaxivin. Ew ziman ji zimanê pêşiyan zimanî îbranî ye. Yehuda hînî zimanê xwe bû û di sala 1878 da qesda Parîsê, qesda vî bajarê mêvanhevîn kir. Li Parîsê Elyezer bin Yehuda têkilî cihûyan Parîsî bû. Elyezer ji alîkî zimanê xwe pêş ve dibir û ji aliyê din da fikrên xwe ên millî belav dikirin. Lê welatiyên wî bi xwe lê radibûn û heya ku digotin ew mirov dîn e. Lê Yehuda guh nedida wan û ji esera xwe a mezin re bi wênekê xurt û mezin û bi serê xwe dixebitî. Yehuda kiribû serê xwe ji milletê xwe ê bê ziman milletekî bi ziman bîne pê. Yehuda bi xwe hînî zimanê xwe hînî îbraniyê bûbû. Niho diviyabû îbraniyê di nav civata milletê xwe da belav bike. Ji bo çandina tovê xwe jêra zeviyekî diviyabû. Di sala 1881 de Elyezer keça mamosteyê xwe ji xwe re anî û berê xwe da Felestînê.
Bi wî awayî jinikek hîmê xanimanekê ketibû destî wî. Zarê wê bidana pey. Yehuda bi rêva di vaporê de dersa jîna xwe got û hetanê ku gihîştine erdê Filîstînê jina wî hînê çend pirsên îbranî bûbû. Gava pê li erdê pêşîn kirin Yehuda gote jina xwe. Ji nihû û pê de em ê bi tenê bi îbranî xeber bidin. İbraniya jinikê gelek hindik bû. Jinikê kir nekir lê mêrî wî ji qerara xwe nevegeriya. Ne hewceyê gotinê ku zaroyên Yehuda hetanê ku bûne xort ji îbranî pêva bi tu zimanî ne nizanibûn û ji lewre di nav xelkê de lav dihatin hesêb. Lê bi vî laliyê miletê cihû wek miletê din bû xwediyê zimanek, xwediyê zimanekî xweser. Yehuda û xelkê mala wî di ziviriyê de dijîn, lê çi xem? Ji fikirinê mezin re fedekarina mezin dibêtin. Ji ber ku xelk bi dervekê bîra fikra mezin nabe. Yehuda nanê tisî dixwar, lê gava didît ku xelkê mala wî bi îbranî xeber dida, bawer bikin xwe bextiyartîrê mirovên dunyayê de hesiban. Dawiyê Yehuda rojnameyeke bi îbranî belav kir û ji xwe re xwendevanan jî peyda kirin. Bi rêva û di hin dibistanên cihû de dest bi xwendina îbranî jî kirin. Ji milê din Yehuda ferhenga miletê xwe çêdikir û bêjeyên ku di zimanê mirî de nînin ew jî pêk ve tanîn. Zimanê îbranî jî di nav cihûyan de belav dibû. Di sala 1922 de gava Elyeser bin Yehuda mir, zimanê îbranî yê ku berî 30 salî zimanekî mirî bû, bûbû zimanekî miletekî. Ev ziman îro di Filîstînê û di rex Erebî û İngilîzî de zimanekî resmî, zimanê dewletê û hikûmetê ye jî. Kurdîno, ew e zilamek û zimanek û tiştê ku bi vêna zilamekî tê tepê. Di kar û bi serhatiya vî zilamê de pend û dersekî mezin heye. Herçî miletên bindest û bêziman an bê zimanê nivîskî divêt jê îbretê bigirin. Herçî em Kurd me zimanekî delal heye û em pê diaxivin û piraniya me jî bi vî zimanî pê ve bi tu zimanê nizanin. Bi tenê divêt em hînê xwendin û nivîsandina zimanê xwe bibin. Îro hînbûna xwendin û nivîsandina zimanê mader ji bo her miletê êdî ne bi tenê wazîfekî şexsî lê wazîfekî millî jî. Hecî bi vê wazîfe ranebûne, wazîfe xwe a millî pêk ve neanîne û bi kêrê miletê xwe ve nehatine. Ji bona ku mirov bikare xwe ji miletekî bihesibîne, divêt bi kêrî vî bêt. Piştî ku em Kurd jî wek miletên din bûne xwediyê elfabeyekî xweser, xwendin û nivîsandina zimanê me gelek hêsanî bûye. Tecrîbe şanî daye ku li gorî jîriya mirov Kurd jî heftekê heta 4 heftan da dikarin hînê xwendin û nivîsandina zimanê xwe bibin. Belê piraniyan Kurdan bi tenê bi zimanê ava û mader dizanin û jî lewre li mal be li derva be bi tenê bi Kurdî dipeyivin. Lê nav Kurdan da hindikahiyeke kiçik heye û xelkê vê hindikayiyê an di welatê xerîbiyê de bûne, an îro têda dijîn. Tiştê ku ji vê hindikahiyê re divêt, heke bi zimanê xwe nizanin, berê ewilî hînî vî bibin û pişt re di nav mala xwe û bi zar û zêrçên xwe re her wekî Elyezer dikir, bi tenê bi Kurdî xeber bidin. Belê ji wan Kurdan re divêt, gava ji derve tenê mal, her wekî cilên xwe ji xwe dikin û wan bi cilên malê diguherînin, zimanê xwe jî welê biguherînin û bi zimanê kûçê di nav malê de neaxivin û zimanê malê, zimanê mader wek tiştekî miqades hilînin. Em dixwazin behemin zimanê xwe, em naxwazin behemin zimanê Tirkî. Zimanê Tirkî xera dike mirov, mirov dixwaze zimanê xwe bielîme.
آلمانی و انگلیسی و نه به فرانسی ام پروردی خود خوازم به زمانی زکماکی نه به فارسی نه به عربی و نه به ترکی زمانی ما زمانی کردی بکن زمانی که فرمی به فعلی گورانی جملکی سورانی کرمانجی هر هرم هر دفوک هر زرابکی بنویسینم بخوینم بفکرم بپیفن چه پیوست که بکمش بونا آزادی زمانی من زمانی ما دبیجن ام هبن یا نبن زمانی ما دبیجن ام کردن ایدی بس هو دکارن چند ما این کار بکن ایدی بس توی میدی لی خودی درکدن میر زمان و روشنبیری کردی یا رسن آفرینر تیپین کردی لاتینی میر جلادت بدرخان ایرو امی بحثا خبات و تکوشی ناوید برگل و چاندا کردی ده بکن دخلک کنودش برنامه دوربین اسپانسری مدیایی یا جای گرمنج پشتی گو بدرخانیان دولتا که بهیز دورا بوتان آوا کرن عثمانیان شر وان کرن حتی وشکاندن میر بدرخان سرگون کرن نفی کرن استنبولی و پشترجی او سرگونی جزیرات کرید کرن حتی داوی تمن خوا سلطان عبدالحمید ری داید کوفگر شامی و جان خویا داوی الور بکا حتی گود سال 1886 دا وفات کر لی سلطان عثمانی ری ندا کورنوی گوفگرن واره باو کالن خوا پرانی اوان کرن حاکم والی پاشا لی لدروی ولات وان دا کوج شر بلاوان خلاص با و هنگی امین عالی پاراوی بو حاکم جزایل استنبولی و دوی هنگی دا خودی کرک دای دا ناوی وی کر جلادت هنگو صبر و سامان دا سال 1893 دا جبر کو پر بهیوی بو گوجوه تنگی خلاص ببن و روژه که وگرن ولاتین خوا لی مخابن او هیوین وی پیرچون گوره و نگهان سری لی کره وی جلادت او هیوی باو کالین خوا بخوا هل گرتن و دبروان دا خباتی کر حتی روژه داویج تمنی خوا میر جلادت دا سال 1914 دا انیا قفقاس دا بشداری د شر جهان یکمین دکر حتی گوگها تبریز و باکو د سال 1919 دا او برای خود دکتور کامیران اکرم جمیل پاشا و فایق توفیق سلیمانی دگل نویل انگلیزی لکردستان باکور گریان دا کو داخوازا گلین کرد ناس بکن بری کو پیمانا سیوره بیمور کرن د نوورا حوالبندان و دولت عثمانی دا د سال 1922 دا مصطفی کمال باشا فرمانک درانی بکشتن و سرگون کرنا مالباتا بدرخانیان بولو ترکیه لشونه خواشتن و بشار ولات دنیای کتن حتی کو او براین خوال المانیا بجی وار بون و باوی امین عالی و برای مزن سوریا چونا مصر لباجار قاهره و الالمانیا خوندنا خود یاسای دا بربسری و دست بخوندنا دکتورای کر لی دما کو بهیز شورشا شیخ سعید پیرانی دست بکریا دجه دا خوندنا خوال رخکی هشت و خواب شورش وگهاند لی مخابن او شورش ند دم و چاخا خودا دست بکر و داوی به هویتی هات پرچقاندن میر جلادت جارک دن وگری آلمانیا د سال 1927 دا میر جلادت و ممدوح سلیم بکوانلی با آلیکاری ارمنیان کوملا خویبون للبنان دا مزراندن و بجداریا گلک ولاد پریز و سروکن اشیرین مزند کردستان دا د سال 1929 1930 دا خو آماده کرن جشورشا آگری را کو جسینور سوریای ریچی ترکان بکن باو جنسر مردین مدیاد جزیر و اورفای بکن دا کو آکام ارتشا ترکان جسر شورشوان آگری سوک ببا لی صد مخابن وکا کو میر جلادت و حوالین خود خواستن بوان را نچو سری جبر کو هنگ آغا و بگین بن خطه خواب خواه هف نرازی بون و شتر هفت کرن و جبولو میر جلادت جنچاری خواب بشورشا آگری وگهاند دا کو دشر دا لکلکا احسان نوری پاشا شربکا لی دیسا او شورش بدست ترکان هات قرمچاندن و سروکن ویج نچاری خوال ایران گرتن و میر جلادت بدرخان جیر گلوان بو لتهران میر جلادت به شهر رضا پهلوی را رونشت و دوزا آلیکاریان کردان لیکر لی شهر رضا خونه دابر تو تشتی کو خدا بر کو میر جلادت بیاوی بکا و ببا شالیاره کی بکیفا خواه لدولتک اوروپی لی میر جلادت بیاوی نکر و پهلوی جی اوبدار زوره جتخوب ایران درانی و بروی دا عراقی دوی چاخه دل عراق انگلیزان شر کردان کر دما کو انگلیزان بهیست کو میر جلادت البغدای ریتنگی جره چکرن دا کوش عراق درکوا جبر کو میر جلادت بدرخان دوی دمیدا وک سمبول کی بو جنتویا کردرا
و داویج نچاری میر جلاد عراق درکت و دیسا خود سوریای گرت پشتی شکاندنا شورش آرارات د سال 1903 دا پرانیان سرکشن شورش و اندامن کوملای خویابون خلناف کردن سوریای گرتن لسر دخوازا کمالیستان حکومت فرانسی یا کود سوریای دا دستهلات بو پرانیا وان لهنگن شورش ولاباتن کوملای خویابون جبر سینور ترکیه و مدور خستن او لشامه جواندن دا کود دوری خوبن ترکیه بن هنگه میر جلادت یک جوان بو د سال 1931 دا بسروکن ایل و عشیرن کردان را به شیخ ملا و پولاد پارزان را کوملک دا مزراندن بناو جوات آلیکاری اجبو کردن بلنگاز لجزیره هنگه سروک جوات لشامه دکتور احمد نافذ زازا بو و الباجار حسک حسن حاجو بو جبر گلک سدمان او جوات پوچ درکت و میر بهیوی بو میر رابو ریکنو دا برخوا خواست به پینوسا خوا آزادی از زمان خوا بلند بکا و به تنا خوا کووارک به زمان کردی تیپن لاتینی دناف کردان دا وشاند بوی الفبه لاتینی یا کج سال 1919 دا پیو مجول بو وها د 15 هیوا 50 سال 1932 دا جمارا پیشینج کووارا خوا هوار لشامه چاپ کر و دناف کرد و بیانیان دا بلاف کر دگل کووارا هوار را دروجا یک هیوا 4 سال 1942 دا شامه میر جلادت کووار کدن بناوه روناهی خورو بکردی لاتینی چاپ و بلاف کر 28 هجمار جوه کوواره هاتن چاپ کرن و بلاف کرن میر جلادت به بهتری 15 آوان دوان هر دو کووارن خود دن ویساند جبر کو کس نویسکار کم بون و ندخواست گو بیانی زانبن کو او بتنیا میر جلادت جبلی زمان کردی به 7 زمان دنجی زانی بون ترکی عربی فارسی انگلیزی فرانسی یونانی و آلمانی جبلی کوواران گلک برهمن میر جلادت دنجی هبون وکا فرهنگ و پرتوکن و دیروکی و هلبست د سال 1935 دا میر جلادت زوجیا و کبانیا وی روشن خانم بدرخان بو جزواج وان کور و کچک لوان زیده بو کور ناوی وی جمشیدا و کچ ناوی وی سینم خانه پشتی کو فرانسی سوریه جلی بونا د سال 1946 دا اف ریکن روزنامه‌وانی لبر میر جلادت هات نگرتن زمان کردی قدغه بویا و هن بهن روشا میر جلادت یا بوریج بر خرابتر دوا د سال 1950 دا جنچاری راضی بو کو به حواله خوینه چیره را حسین بکیبش و مالباتا خطاب را پمبو بچینه گوند هجان نزیکی شامه بنوی جوی پمبویرا بیره کولا کاروی مابو چاونریا کارکرین افدانا پمبو دا کوب حوالن خورا روسپی درکوا ولسر و بیرجی گلک جران دروشا خودت پونیجی و دگوت از لکو جنانی و افدانا پمبو لکو دیارا اوه قدر من د 15 و 70 سال 1951 دا میر جلادت کتوی بیره دا و چو بردلووانیا خوده کوروژا ایرو ناوی وکستر ککگش د ازمان کردستان دا دچرسا کچا میر جلادت سینم خان بدرخان لحولی ردمینا و بریدمه که من دوکومنتریک لسر آماده کر نزیک زی بلاف بکم کام تف ده پارچه که جب بینن به دای سینم چل سر باوی خود بجا کووار روناهی گلک رسم تیده هبون نوک هاور فبابود خواست رسم کردا دینه و ازو جمشید مجرى قد چما امجی کردن چما رسمه ما تو دیدانی یا رسمه ما دانی ناب روناهی بله داویجی اگر ویدیو زمان کردی بلو بن جبیر نکن بجدار بند کانال یوتیوب دا و وی ویدیو بلاف کن دناو حواله خودش با افزانیاری بگهنا بهتره خلقه و بمینند خوشیه دا راوین تو بخیرات هم اکثر از کتم ناف دیرکت 10 سال بری تو هات بوی راوین ستر که نها رو بری اوفیسا روداوی الاسطنبول هم کیف خوش کرنا به هات ناخوا 10 سال بری تو هات بو ایرو باجاره کدن تو لحولی استودیا ناوندی تا چی گوهرتن دید؟ البته هم جهلا از بیجم باجاروانی و هم جهلا جواکه و دو تشت برچاوه میکردن یک باجار گش بویه مزم بویه آواهی بلند زیده تر بویه
باوایی که فیزیکی او فرق گلکی تی دیتن هلادن یعنی tabi az دو روزن لورم دیساجی دم تو دگاری تشتک برچاوی مدکاوه برای ده سالان خلق بهتر تدگو که یعنی وقت دکن جبر کوچ کن هرنجیه گیدن یعنی sanki باوایی که دمکی لوی داره بن دهاتنا نه هذا مرد بینه کو خلق بجید با یعنی جاره که بهتر وقت خودی وی داره بن جی خودی درد کردن ده محاوله ما دیگر خلق دی جواتی دیتن بگشتی داوینه بازار دی جواتی دیتن جبر وقتی تو هاتی شر داعش بود تو چوا انین شر تبقى دیتن چاو بله بله یعنی tabi da وقتی که گران در باس بود دیلو که گران هاته تو مار کردن بگو من اوجی گوهرتنین جدا و باش بخارتنه بله گلک باشد گلک خیراتی سپاس وان دمین داویدا کارو خباتین و روزنامه وانان تایبەتی ڕۆماڵین مەڕ و داوای وەزێدا کردن پشتی پێواژوێ دەست پێکردی چ گوهارتنێک دقادا سیاسیە تورکیەدا چێ بووە؟ پێشی ئەس بێژم ji bo me bi taybetî ji bo xebatkarên Rûdawê çi guherîn çî bûye tedî yani gelek caran em li qadê rastî bertegan yan jî nerazbûne xelkê dihatin di vê demê dawî de em dibînin ku cihê me şirîntir dibe ji her alîva bêhtir eleqeb me didin ew kesê ku heta niha pişkî nedixwastin digel me qise bikin yan jî digel Rûdawê derkevin li ser ekrana Rûdawê xuya bikin niha em dibînin ku ji berî ve hewl didin bêhtir خودر روداوی دا ببینن و جه مدن و خلقه دا بیاوی برفرهتر دبا جهلا سیاسی و جه هلبت یعنی زمانک گوهری و تشتکی گلکی مهمه پیشی اگر زمان بگوهره پیرا گوهرین سیاسی جواکی بخارتینه ام دبینیم که از زمان گوهریه چه سیاست مدارن کرد بن چه یه از بیجم عالی دن بن بخاره گوهرینه که بالکیشانیه لهرادن زمان مدیا ترکیجی دگوهره هر چی قاسی هینا جبو سرکرده این PKK جبو از بیجم سیاست مدارن کرد نبود دلیوان باجی به تایبتی جبو PKK هینا جی او گوتنین بری بکار دینه جی د نزگاهی وان دام دبینن کو گوهرین چه دبه به تایبتی لبر نخواشخانه کو سر سوریه اندر لی هاتیه گرتن او رومالا کو همون مدیا ترکیه جی لوی داری بو مدیا جهانی جی لوی داری بو زمانی کی جدا بو زمانی کی نو بو راوین یعنی استانبول به باجار هری مزن کردان تیتا ناسکرن زدی 6 میلیون کرد لی دجین هیوی هبونش بوی وی پی واجوه ام وی اکید درونیا خلقی دا دبینن حتی برای دمک کرد مهدی کردان ترش بو نزلالی یعنی جی رشبینیک هبول سر کردان لی پشتی کو او پی واجو دست بکریه به تایبتی بانگا اوجالانو او بانگا باخچلی فلان دنوا خلقتا جهلا درونی و تشتکی ارنی بخارانی خلق بهیویه راست نزانن چه دبه کسی نزانن ناورک و یعنی خلق مدنی نزانن هر دو عالی جهف چه خازن اوی کیجان چه تاویزان بده یعنی جوی کرد چه به دست بخن دوی قناقه یا راست کرد نزانن یعنی کسی نزانن خلق مدنی ترکی نزانن دولت و PKK سر چه دانستاندن دیگن به آوایی که کنکرت چه ماده تن آخافتن اوی گاوین کنکرت چه بین آواتن اما حلبت نای زانین لیج برکو هم اردوغان دناف دایه هم دولت باخچلی تشتهری گرینگه و کو او دناف دایه اما هویه گده داخل کی تفی کو کس نزانه و انجام چه بجی تشتا گوتی زانین او PKK ادی خافس بکه داوی لوی دیروک خود بینه اما جهلا کردان و به تایبتی و که خیره که دیدن هر چی قاسی حتی برای کو اوجالان گوت امی داوی لیبینن خافس بکن اگر کی بگوت کسی که بگوت لازمه PKK داوی خوابینه و که خاین اعلام بکرانه لنها هر کس وی که دپذیرنه و همو کردی به وی که از بیجم راضینه یک جا اندامشان دا امرالی سری سوریه اندر نخوش کرد کریز در باز کرد و چند روز بود البشی و نخوشخانه بود که تداوی لیوردگر سروسه آگاهی تین داوی هن روشاوی چاویا بله گاودن دگل برادری که لوداری مقصد کرد که همان دمن حوالی که گلی که نزدیکی یه سر سوریه داره جی مسلمی جل کسی که ناسکری جی حلبستانه روزنامه گره که هنا نزل على ستابیل دبیجی هنا ستابیل اجبروی هم نخوشخانه هم جی دم پارتی او چند روزون تو داخلیانی نادن لتشتكو ام دزنن دلوی تا تشتک نمای یعنی دلوی تماما سرخوا هاتیه هیدی تیرا گوده خوش دکه لی او دمی کو دل رابستیا یو خون نچیه میجی خسارک لسر میجی چی بویه جبر کو ödem دبیجن از باورم ام بیجن کم گرتن بلکه دیجی دابا جبر کو میجی کپ گرتیه نزانن د بنویدم چه خسار د میجی ده هدی گل بجی شانجی ما قسکر او
او ödem de wergirtin piştî ku ewa xelas bû ew ê îca pişkinîna mêjî wî bikin bê ka çi xisar lê dîtiye lê ez bêjim hêvî gelkî kêm e ji xwe kardiyologekî neyê ku ketî ez bêjim neştergeriya wî lê kesekî din digel wî me serpiya qise kir yani got nexweşên ku bi vî awayî digihîjin nexweşxanî ya rast neştergerî jî pir caran nakin. Rawîn çima heqasî nexweşketina Sirî Süreyya deng veda. Belî. Sirî Süreyya Önder ji çend sedeman bû kesekî îkonîk, kesekî girîng. Yekem Sirî Süreyya Önder kesekî Türkmenek e, hemşariyê min e jî ji Semsûriyê di nava Kurdan da mezin bûye. Bêhtir jî di nava Kurdên Elewî da maye û têkiliya wî û Kurdan kesek dema di nava Kurdan da dimîne mesela em bêjin Kurd dema diçin bajarekî Tirkan asimîle dibin yani jî pişaftin servan bandoreke zêde dike dema ku tiştekî berova jî dibe dîsa heman tişt dibe vê carê em wana di nava Kurdan da asimîle dibin esas yani Sirî Süreyya Önder û Türkmenên ku Semsûrî hatine bicîkirin pir Tirkîtî jî bi wan re nemaye zimanê wan jî şikestiye û çanda wan jî zifir seriya Kurdan. Sirî Süreyya Önder jî di nava Kurdan da maye halê Kurdan baş dizane. Li hêla din sînemagerekî serkeftiye ez bêjim çîrokbêjekî serkeftiye bi müzîkê re eleqedar biye derdorekê wî ya bêyî siyasetê berya siyasetê jî kes ne li bendê bi wê Sirî Süreyya Önder bibe siyaset mêdar ji ber ku kesekî naskirî bû bi nav û deng bû ne tenê li Tirkiye li cîhanê jî dihate zanîn îca derdora wî ya entelektûel gelekî berfire he hin kes dihatin nexweşxanê em bi xwe jî ecêb mayî diman. Bo mînak Muhsin Yazıcıoğlu hebû berê ji MHP veqetiya bû kesekî netewperest bû ku ji MHP re digot hûn liberalin yani ez bêjim pasewanên wî hatibûn hin ciwanên MHP'yî hatibûn daxwîlê bidin li hêla din ji ber ku baweriya Öcalan jî pê heye dema ew zarok bîye jî têkiliyekê wî û Öcalan çê bûye li Semsûrê zimanê wî yên nerm ku dikare digel herkesî rûne yani esas ez bêjim qabiliyeta wî ya serek e Sirî Süreyya Önder dikare digel herkesî rûne yani bifikire kesek hebe hevalê wî Öcalan be hevalê wî Devlet Bahçeli be hevalê wî Recep Tayyip Erdoğan be hevalê wî Orhan Pamuk be hevalê wî Doğu Perinçek be yani tabloyekî gelekî balkêşe ku dikare digel herkesî rûne ji ber wê yekê jî xelkî gelekî nas dikin eleqe pê didin û tabii rola wî ya de ez bêjim vê pêvajoya dawîn da jî xelkê piçkî dirê xelkê feth kir. Hûn Semsûrî wisa te got hemşerî min tu jî Semsûrî wisa ne? Xelkî nava xwe de asîmîle dikin. Asîmîlebûna Semsûriyan piçkî zehmet e ji ber wî Semsûrî dikarin asîmîle bikin ez bêjim. Belê te li Stenbolê yani hiç zimanê xwe wenda nekir Kurdiya te her wext xwe ma û malbatî jiyên ku sane hemû Semsûrî wek te ne yan? Ecêb bû di wextê erdhêjê de bi taybetî Kurdên me yên parçeyên din jî yên bajaran din jî gelek ecêbmayî diman ku Semsûr ew qasî Kurd e. Ez bêjim Kurdiya ku li Semsûrê heye Kurdiyeke gelekî resene. Rasta Tirkî ketiye nav devoka wê cuda ye lê Kurdiyeke gelekî resene. Berê mesela li gund dem em zar bûn devê yekî de pêvek hema pêveke Tirkî derketa êdî nod û neh nefşên wan dibûn ser cihê henekbêkirin û tinaz û tune bû yani Kurdî ez bêjim weke zimanekî xira weke ez bêjim tiştekî biçûk dihate dîtin eger tu bi Tirkî qisa bikî. Niha meselen dersa bijarte heye li Bakurê Kurdistan Tirkiye di qanûnê de yasa bingehîn de lêşan ew dî kursiyên xwendinê kêm didin mamostayên derçûyî. Vê yekê ji bo we di dema kar û romalan da çi we dît sal bû salê baştir e xelek zarên xwe tomar dikin yan kêm e? Axir ewa ez bêjim tenê bi saya romala Rûdawê bû yani di 3 salan romaleke gelekî berfireh me kir esas di nava xelkê de jî xelk bi saya Rûdawê bêhesiya dema siyaset nekeve navê bi taybetî li Bakurê Kurdistanê eger siyaseta serdest û sereke nekeve nav wî karî pêşva naçe ew mesele 2 salên çûyî baştir bû di nava xelkê de jî me ew dît malbatan bêhtir serî lê didan îsal piçkî xemsarî hebû piçkî kêm bû ji ber ku çend dezgehên din yên medyayî jî salên çûyî eleqe pê didan ewana jî îsal eleqe pê nedan ma em tenê Rûdaw tenê ma mexabin di nava xelkê de pir nehate bihîstin û esas ev yeka weke destkeftiyekê nayê qebûl kirin di nava Kurdên Bakur da ji ber ku awanê dibêjin eger perwerdeya bi zimanê dayîkê hebe temam e
جبر وی کی وکه کو تا یعنی تا او سر لیدان کر یعنی تا پروپاگاندا یا وی کی کر وکه تو پروپاگاندا دولتی بکی قبول کرد اوا گلک باشه ام پشکی بحث استانبول بکن استانبول کارکردن هستانه زحمت به تایبت و دروژاجی ارتش چه بو قربالغی زده چه بو والله تا بخوش دی استانبول گلگی زحمت اج برگو چوینا جیهگی بو جیهگی دن به تایبتی ازیت گلگی زده اگر تا سیاره تایبت نه مسئله تخصیان گلگی زحمته و وکی دنجی او چند سال این داوین درونی خلقی گلکی خرابه بر مسئله این آبوری و راگشی سیاسی و نزلالیا پیش روز فلان بیوان خلق گلکی بی صبره تحمل گلکی کیم بویه اما تو اگر روزی که تو ببیج از شهر نکم تو لازم اما من کی جاوی خب گلک تشتان بگری بیا وای در چه ترس چکر یا بگمان ارتش ترس گلکی مزن چکر هم جبرکو ارتش داوین کو لباکور چی بونی لمراشی چی بونی جوخا دنا خلکی دا ترس گلکی زیده آنی بو لهلا دن اوا اما بیجه 10 سالن هرتم بحث ارتش استانبول تیکرن جوخا خلق دوی ترسی حاضره و ارتش کو چی بوجی یا داوین ارتش که بچوک نبو اساس 6 پوینت ارتش که مزنه بو باجره که استانبول لماوی یوی کیم بو بس او ترسا هیناجی بردام که خلک هیناجی دروانه گلک سپاس رهبری اوفیسر و دول استانبول راوینسترک دم که خوش کردن باهات نافع دوباره بخیراتی انجمن آسایشی یا نتوین یک بوی جاره یکم به بشتربون وزیر کارن دروه یه سوریه را لسر سوریه جویا.
ما مستر رسول اري ازي هم تذكري نارينا خل سرويجي بيجي وهم جي مسألة ام هون وک اکادمیا جبر هون یکسر لزانینگه هن لبشه کردولوژی کاردکن زمانی ما ام جنوب چینا کن زمانی ما شخص زمانی کی کفناره و زمانی کی حتی روجا ایرو بی هبونا تو مکانیزمایی که خل سر پیا گرتیه حتی راده که حتی روجایی رو هاتیه دنوا زمان دولمند جیته هجمارتن زمانی کردی ام چوا کارن زمانی خل لگل و سردمه و لگل تکنولوژیای بگنجینن کردولوژی تکارش بو ویجی چپ که اگر تجمره بحثا ویجی یعنی پرساته پیوک پر کلیت دامنج برچه تکنولوژی امروز بحثش خواهد وندابونا نفشان و وندابونا زمانا کرد جی براسی مسئله یک مزنم یعنی بسکره که اگدین جی بربلاویا مدیایه یعنی بری لگندان بیشن تلویزیون تونه بو جیان یعنی جیان اکدبین یا چولتر یعنی کرساله بو ایجا یعنی جیز نه بیشم چولتر از بیشم گند یعنی باجار و گند او جیان چاوا بو گند چاوا گوهرین والابونا گنده چه بو نه زمینا که بدم گنده دیامن ده شوانه که شوان لگوری بتبینی پنج که ویدیو دکشینه و بلاد کلی ویدیو خو وقتا دکشینه به ترکیه دکشینه یعنی افچه نشانی مده یعنی زمانه فرمیج بر که ترکیه اف وک چه بیشم پیمانه کن یعنی با مینا که جاره اولا مفناس کن که ام به افره کرمانجی خبر بدن جاره دو ام راسی اف بین ام کرمانجی خبر بدن ایجا او نفشا که ام بحث کن جاره اول تلویزیونش بر که به ترکیه دبینه وقت پیمانک و شرطی چت کرد. ایجاد بیشتر نه پفتشته. وها بعضی به ترکیه باخم یک اف. آدویا جی از خوازم نکل سر پرساوی یا بریجی باخم. یعنی وگو گلو که نتوقدن یعنی جی ولاتکدن به شکلی هی که زمانی وان یعنی آتیا قدر خکرن یعنی جی تشتیدنیم. شخم میناکا پولونیا پر مشهور بری وانجی بلغاریستان هبوم. و امریکا لاتین نشاشم بولیویا لوی درجه افروش هم. لی اوانه گیشن جامین جدا دادن. ایجاد تشتکیدن کل استرالیایی در دوره 6 سال بره 800 حب زمانین هرمی نوک ماموسگو این سیدیز. ایجاد ناف دمی ده انگلیزی پر بربلافت به تکنولوژی بربلافت به ناف 20 سالی ده جوی 600 زمانی در دوره 250 300 حب دمینه. یعنی نوی بنداد به. حتی از اکادمیسیان که امریکایی بود چول سر به خبات اکتکر ایجاد جنک نهاج انسان 82 سال 83 سالی به تصادفی من برن چیکه وی تماشا کرد با کو وان زمانه هرمی خلاص بکه پروژه یک چکری پروژه جی پر راحته یعنی به انگلیسی ناوی پروژه گوته کانسل فون سیو لنگویج یعنی تلفن دستا موبیلات دکارن زمانه دن خراب بپارزن وان چیکه درکن خطره ایجاد وقتا بانا بفکرن هلبت یعنی دم دوهر ایدی انسان ناخفن لیدی parasına zamanla duvarı zanesti de çetre. Çıma çetreci berko edi deste. Mede teknoloji, medyaya, YouTube, kanal hene. Jiriya deskird heye. Jiriya deskird şu ben evci şey çekirim. Yani zamrudav de jiriya deskird li denav inse li bakur vek rasta var. Geretkin. Bir şekli هي أسباب سر برساواجي يعني دفيرا شيء ده مروت كاربيجا يدي ما ترسي لسر وندابونا زمانا نما نعم يعني مرف كاربيجا يعني نعم نكارم بيجن شما نكارج بركو زماني لاتيني أنجي سانسكريتي وقت بلغة دسته مدهنه امزانن مثلا دم جوانا رزمان چيه پيفچنه لكس في زماني ناخفه ليچي بو زماني لاتيني گوهري خو و گوهست زماني لاتيني بو إيطالياني بو إسبانيولي بو پورتكيزي yani zaman da göherin yani bir şekli evci bu kurmancı jivare bu sorani zazaki jivare yani şu kadar bejin Asya dir o ki de deri de zaman da göherin yani de bak o evgişte semede bir minelle ko kesek zamanek nahfe ev zaman vendat be şu gori UNESCO çik hene listene yani zamanın hatırı zamanın revşane başta filan zamanın hatırı ne gredai kesek o zamanı dizane yan nizane او گریدای چیه که کسی داخل نخفت شما جبر که زمانک نه آخافتنی دی ترانسفراز من پیک نای جم نکردن بی زمانی در باسی زارو که خوب کن یعنی شو کوچ پریه ده زمان ونداد به آنجی دشهرده ونداد به آنجی دپر به یه ده ونداد به yani gelek sedemin perifer hene ku bir şekline. Mesela teknolojiye mamosta yani em çava karın edi zaman li gel ve bugunjinin
هون لسر بيجي كاردكن يعني وقت شخص از بيجم دي بالام پردكشنه لهنا كس ناكن يعني لسر هالشيء تشيكرك وبيفكت بكاراني بو لسر ارينا مثلا لسر وين لهنا كس الويب جونجينن هون لسر بيجي كاردكن يعني وقت شخص از بيجم دي بالام پردكشنه لهنا كس ناكن يعني لسر هالشيء تشيكرك وبيفكت بكاراني بو لسر ارينا لهنا الويب في شكلنا مثلا تكنولوژیای ما مست يعني ام چوا کارن ایدی زمان لگل ویب گونجینن اون لسر بیجی کار دکن يعني وقت شخص از بيجم دي بالام پردكشنه لهنا كس ناكن يعني لسر هالشيء تشيكرك وبيفكت بكاراني بو لسر ارينا مثلا لسر وينها دوسين اسي من وقت اكاديميسيان لسر دخبتنكم مثلا هناك زمانان چوا بدن برهف دنگا چوا کار درخ مثلا لیکولینا کربون 5 هفته چکر دابون برهف کارن دنگه کرمانجی یعنی دنگه لاتینی یعنی دنگه زمانین کفنر و کیسکو چی در خیان در نخه یعنی اوانه هیویدتن مرف لی tabii ki işte green check var bağlama bıkşine yanakşine ben haberi de zetiştektim bejim yani tuhazi Türkiye brateni zange hekbe yani perverde ya kurdi bral zange de bu 5 kez ham pek be 5 kez disaj ben vak heviyek من وکرون یک چه مجبور کو بال آوان کاری وان هر چیزی وان چودایه یعنی یک جوان اوی پرتوکت بنفسینه یک اوی بیران نیم خواب بنفسینه یک اوی لسر هین کرنا زمانه کی چیزی بنفسینه یعنی ام دکارن دوان 12 ساله داوید ام دبینن کو گل کواری نو هاتن چاپ کرن او اف یک جی بخوچیه ورگره آنجی او خندکارین کو وک ماستر کرن آنجی ماستر بتیز موتیفه بون لما مست بحثات شک پر گرین کرچیم yani em bejim ku xwendekar salê mesela zamanê İngilîzî de salê wexta atama çêdbem dinerin derdora mesela 15,000 kes misalan tê atama kirin yani tê peyverdar kirin lê kurmancî 6 kes îcev dibe sedemek ku xwendekar narin zanin geha hatta minakek nana minaka herî balkêş bidim yani kontenjaname berî pandemî çil kes bu yar tuqên piştî pandemî daket 25 kes ha îcev piştî pandemî ev jî 25 kes han jî yani 7 kez yani 6 kez yani 9 kez ten. Çi mecbur ku insana iyice ekuteyinci kine mesela navanda parizer hened, navanda misalen amosta hened, navanda yani kesek mesela beşadi roke xwende yani necbo karakter vekj bo zamanı xwe hesket xwazet tiştek hem akademik hem ciddi çandide tiştek bike bir şekli nezikatite. Yani evane ciddi ben sedema ku herinim. Yani loma motivasyon cilver gele gringe tiştek davi az ne bejim. Yani bu zamanek berbelav bu bet tişt dert ke ve peşe merev yek perverdehi yek cimmet ya. Perverdehi çavaya ciddi ben ya ciddi peşte bistane hayazanı. Geyb zamanek pe bkaranin. Ve Katalanya Galicia'ya zamanı wan kadaka bu haya beri fazla bir salici. Yani iyice ve çare sistema çike darxstin düzmani gotum bira perverde ya düzmani hebe kozmani ve hebe. Demek derbas bu yek jwan mamostek derket Portugek nivîsand goten ave Portugek per balkeşe düzmani mirine. Çima mirine de bej ber kod be mesela hafte 6 saat derzame hele bejim 24 saat zmani İspanyoliye. İyice bona kozmanek yani dujiyana merev derciye xwe baş bigre ve mirov wî zimanî de gelek qadan de bikar bîne sosyolingüstik heye beşek pir giringe mesela li malê li camiyê li dêrê li kar li kuçê li misalan li welayetê li her derê merev wî zimanî bikar bîne medya jî li vê derê dîsa pir giringe ja medya bêtir medya Tirkî bala insana dikişîne çi mecbur ku ew pêvajoya berî wê zanir em bêjin mekteb bi Tirkiyeya zoma xwendekar an jî yani kesek wexta medya civakî dinêre berî her tiştî lêgerînên xwe yan jî lêpirsînên xwe bi Tirkî dikin ji ber vê ev jî dibe sedemek ku medyayê jî bêtir bi Tirkî bikartînin. Yani mesela bejin Zarok TV'ye, Rudav TV'ye gelek kanalan em lê em wexta wek rêjê îstatîstîka bidin ber hev zimanî îstatîstîka nizanim yani pir giringin ku medya ku pir bikaranîn tabi derdemin ne tane kanalına yani Facebook'a, TikTok'a, Instagram'a evane giş bağlı insana dikiştinin yani. Hawar deng Hawar dengê zanînê ye
زانین خوناسینه. خوناسین جمره ریا فلات و خوشیه ودکه. هر کسی که خوناس دکه دکاره خو بده ناس کرن. هوارا me beri her tiştî heyîna zimanê me dê bide nas kirin. Dewma ziman şerta heyînê ya pêşîne. مامۆستا ڕسوول ئەرێ ئەزێ هەم تودکاری نارینە خۆ سەر جیان چاوا بوو گون چاوا گوهرین بابونا لێ ئەوانە گشەنجامین جوتا ددن چما چێترێک بەرکێدی دەستێ مەدە تەکنۆلۆژیە مەدیایە یوتوب هەیە قنال هەنە ژیریا دەستکرد هەیە ژیریا دەستکرد خۆ من ئەوژی هەشێ چێکرێم نظام ڕوودا و دەبێت ژیریا دەستکرد لێ دناوی ئینزێگە لە باکوور وەک ڕاستە ئەم وەرگەرێتکن بوی شکلی إجا هي أسباب سر برساواجي يعني دفير شيء ده مروت كاربيجا دي ما ترسي لسروان دابونا زمانا نما نعم يعني مرف كاربيجا يعني نعم نكارم بيجن شما نكارج بركو زماني لاتيني أنجي سانسكريتي وقت بلغة دسته مدهنه امزانن مثلا دم جوانا رزمان چيه پیفچنه لكس في زماني ناخفه ليچي بو زماني لاتيني گوهري خو و گوهست زماني لاتيني بو إيطالياني بو إسبانيولي بو پورتكيزي يعني زمان دو هرن يعني بوی شکلی افجبو کرمانجی جواره افجبو سورانی زازاکی جواره يعني شو بيجن زمان آسیا دیروکی دوی داری زمان دو هرن يعني دبکو افجش درس مده بمینه لیکو کسک زمانک ناخف او زمان ونداد به شو گوری اونسکو هر چیک هنه لیست هنه يعني زمانین خطره زمانین روشانه باشته فیلن جا زمانین خطره نگری دای کسی که زمانی دزانه یا نزانه او گریدای چیه که کس وی داخفه ناخفه شما جبر که زمانک نه آخافتنی دی ترانسفر زمان پیک نای جب نکارن بی زمانی در باسی زارو که خواه بکن یعنی شو کوچ پریه ده زمان ونداده به آنجی دشهرده ونداده به آنجی دپرود یه ده ونداده به يعني قالك سدمين بريفر هنا في شكلنا مثلا تكنولوجيا ما مست يعني ام تشوا قرن ايدي زمان لقال وي بجونجينن ونسر بيجي كاردكن يعني وقت شخص از بيجم ده بالام برودكشن اللي هنا كسب ناكن يعني سر هالشيء تشيكر وبي وقت بكاراني بو الشيء تشيكريجي اللي هنا كسب الوي بجونجينن ونسر بيجي كاردكن يعني وقت شخص از بيجم ده بالام برودكشن اللي هنا كسب ناكن يعني سر هالشيء تشيكر وبي وقت بكاراني بو الشيء تشيكريجي أرينا مثلا لسروينها دوسين آسيمنا وكا قدميسيان لسر دخبتنكم مثلا هناك زمانان چوا بدن برهف دنگا چوا کار درخه مثلا لیکولینا کربون 5 هفته چکر دابون برهف کارن دنگه کرمانجی یعنی دنگه لاتینی یعنی دنگه زمانین کفنر و کیسکو چی درخه نخه yani avana evliydin merevle tabii ki işte green check ve bağlama bıkşine yanakşine ben haberi de zetiştektim bejim yani tuhazi Türkiye brateni zange hekbe yani perverde ya kurdi bral zange de bu 5 kez ham pek be 5 kez disaj ben vak heviyek ben vak roniyek çimaj berku bal avan kare van her işte van çutaya yani yek jvan ev putukek benefsine yek ev bir ne xo benefsine yek ev ser hinkir nazım ana geçiştek benefsine yani am dikarın van 12 sale david am dibinin ku gelle kovari nu hatın çapkırın او اف یک جی بخوچیه ورگره آنجی او خودکارین کو وک ماستر کرن آنجی ماستر بتیز موتیفه بون لما مست بحثات شک پر گرین کرچیه yani ام بجم کو خودکار ساله مثلا زمانی انگلیسی ده ساله وقتا atama çedbem denerin der dora mesela 15,000 kez misalen te atama kirin yani tek paper dar kirin le kurmancı 6 kez icab de bes demek ko xodakar narın zange ha hatta minaka heri bal keşfedim yani kontenjanama beri pandemi çil kez bu yar tukliyim pişti pandemi daket 25 kez ha icab pişti pandemi evcibi 25 kez hanji yani 7 kez yani 6 kez yani 9 kez ten çima ajbar ko insana icab ektenji kine mesela navanda parizer haned navanda misalen amosta haned navanda yani kesek mesela beşali roke xandi yani نجبو کارکتر وقتی باز زمانی خو هست که خوازه تشتک هم اکادمیک هم جدی چندی تشتک بکه به شکلی نزدیکاتی yani avane ciddi ben sedama koherinem. Bale. Yani loma motivasyon cilver gele gringe tiştek davi az na bejim. Yani bu zamanek berbelav bu bet tüşt per dert ke ve peşa merev yek perverdehi yek cimmet ya.
پروردهی چوایه جدبین یا جد پیشت بستانی حیزانی گه بزمانک بکارانین لکاتالانیا لگالیسیای زمانی وان قداقه بو حیا بری 15-20 سالی جی یعنی جا و چاقه سیستما چی که درخستن دو زمانی گوتم برا پرورده یا دو زمانی هبه که زمانی وجه هبه دمک درباس بو یک جوان ماموسته یک درکت پرتوکک نویساند گوته ناوی پرتوکه پر بالکش دو زمانی مرنه چما مرنه دبیش بر که دبی مثلا هفته 6 ساعت در زمه لیدم بیشم 24 ساعت جی زمانی اسپانیولیه ایجا جبونا که زمانک یعنی دجیانا مرف در رجیه خو باش بگرد و مروف وی زمانی دیگه قدان ده بکار بینه سوسیولینگویستیک بشک پرگرینگه مثلا لماله لجامعه لدیره لکار لکچه مثلا لولایت لهر در مرف وی زمانی بکار بینه جا مدیا جیل و در دیسا پرگرینگه جا مدیا بهتر مدیا ترکی بالا انسان ادکشینه چه مجبور که پیفاجوه بری وی زنه ام بجم مکتب به ترکیه یا زوما خونده کار آنجی یعنی کسک وقتا مدیا جواکی دنیره بری هر تشتی لگرینه خواه آنجی لپرسینه خواه به ترکیت کنج بر وی افجید بس هدمک که مدیایجی بهتر به ترکی بکارتینن یعنی مثلا بجن زاروک تیویه روداو تیویه گلک قنالنم لی ام وقتا وک رژه استاتیستیکا بدم بر هفه زبان استاتیستیکا نزانم yani pırgıringin ku medya ku bıkaranın tabi derdemin ne tane kanalına yani Facebook'a, TikTok'a, Instagram'a bana giş bağlı insanlar yani. Hawar dengê zanînê ye zanîn xwenasîn e. Xwenasîn ji me re rêya felat û xweşiyê vedike. Herî kesê ku xwe nas dike dikare xwe bide naskirin. Hawara me berî her tiştî heyîna zimanê me dê bide naskirin. Dewma ziman şerta heyînê ya pêşîn e. او قرابلغا کو لوی حولا مزن یا شارداری استنبولی تنی کرسیه کی والا جی لی نهیشتیه جبور رزگرتنا جلادت علی بدرخان کومبویه. دیپلومات، نویسکار، هلبستوان، شورشگر، جوتکار، باف، زمانزان، رومانوس و پیشنگان جلادت علی بدرخان ده سالوگر روشبونا ویدا به برنامه که تیرا خواه نمونه هاته ببیرانین. وقا کردان جی چیش دستیم هاتیه تجاران تقصیر نکریه میره به. گله کل جانم کو شوکو سا بشدار بویم و تشتکو سا و آلی سیاسی پارتی که جیوکری اف تشتک گله گرینگه. کبری کوی دانیه لی هاتیه زیده کرن برا وی خمی قد نخواه لتشتي كو ام دخوازن ومدخواز ام بيجي هيك برتشتمانه لازم او تشت بين بچنا سري وبلا دلي وي راحت به نبيوي دواجوي لدونه تبريدا دمشن برنامه رزگرتنا جلادت به بلورا قنات میرو دست پیکر کو او جروسی هاتبو. پس رجی شانوگر عمر شاهین به لیستیکا خواه یا کوژیانا میر جلادت و ده بیجه لسر دکی بو. سترای وانی گشت کلوزین چین گور او هورانین وانین فور او زینین بونج. دو رجی نویسکار و حلبستوان سلیم تمو به گوترا خواه یا به ناوی چند جلادت هنه؟ لسر دکی بو. از کیجان جلادت؟ تو کیجان جلادت؟ او کیجان جلادت؟ ام کیجان جلادت؟ اون کیجان جلادت؟ نو کیجان جلادت؟ پشتی تمو وی جاره نویسکار فرات جوری گوترا خواه پیشکش کرد که بحثا روژن خواه ین لمالا میر و چاپ کرنا جنوبه یا کووارا هاواره کرد. 40 سال از لبندی شبکه ویاوایی بوم. جبک میر جلادت علی بدرخان دگلک شاغاند دگلک ورانده خبتیه لبگمان خبتاوی حری بر بچاف کووارا هواره جبک به کووارا هواره هم ج الفبای عربی درواسی الفبای لاتینی بو هم بویه که بنگه ادبیات کردیا نوجن آوید
هم ادبیات دو ادبیات کلاسیک که الفبای عربی هاتبو نویساندن و با افکرنا کامبرات ترکیه را هاتبو قدر کردن او گهاند ایرو یعنی دو گهاند ایرو و ام بیرو حساندن ایوان باش گچا جلالت علی بدرخان آنگو سینم خان و نبیوی آزاد جی به ویدیو کنفرانس که بشتاری لبرنامه گرن او باقی گلک رنبو گلک گوه خدامه و گلک حسکر که ام بخیدن حلبستوان برکن بره به همان رنگی حلبست جلالت یا به ناو بلورامن خواند بلورامن دنگی خواه برده دنیا مینا زاروکه که برشیر کت در گوشا خواه لهلادن روزا متینا و باور روکنجی لسر دکی حلبست خواندن اوانا تیری ریا مبون تنی جلالت نه یعنی کامران بدرخان و عبدالرزاق بدرخان و امگش یعنی مالبادا بدرخانیان پیدا ولایت پاریز بون بو دولت کردا پیدا خوتین برنامه کو ریوبریا دم پارتی یا استنبولی هجمارک پارلمانتر رژه که زیده هنرمند نویسکار روزنامه‌وان و انتلکتوالین کرد و دایکین آشتی لی آماده بون حتی درجه شوی به علاقه پیدانه که گلکی زیده بردوام کرد هر وها داوی برنامه دجی دنگ بیجن جه پارچه این جدایین کردستانی در کتن سردگی و ستران خواندن پشتی 131 سالان جلالت علی بدرخان جارکدن لباجار خوا وگری لدویجی به دهان به صدان به هزاران بلکه به میلیونان شاگردین وی طلبه نی یینکو گیشتنا جیر و زانانا دسر ریا ویدا دبکو جلالت علی بدرخان او توفیکو چانده بو گیهانده آستک سرکفتن و سربلندی راویستک روداو استنبول د دیروکا کردان ده شوپا بدرخانیان جهکی کور و گرینگه میره بوتان یه داوی بدرخان افدال خان دا مزرینر جمعیت تعالی یا کرد امین علی خودی روشنامه کردستان مخدات و عبدالرحمن پیشنگین کردیا لاتینی جلادت و کاموران چند کسین اندام نافدار یه مالباتینه اف مالباتا کو دواره ویجه سیاست جواکی، لشکری و هر وکیدن د دیروکا مزوپوتامیا و آناتولیای ده لپی خوشوپین کور هشتنه بریا میر بدرخان بناوک دنده هاتن آسین. یعنی بری ام بیجن بدرخانی عزیزی مالباتا عزیزیه وکو از زانم 1200 و حیا روژامه هبوناوان دوام دکه 1821 که میر بدرخان تی سرتخت بوتا و جیو پیوا ایکو دوام دکن جوان راد بیجن بدرخانی جه 1200 حیا 1847 که میر بدرخان جالی دولت عثمانی و تی بندست وی سرگونی استانبول جویده جوی سرگونی گیری تید کن میرگه ها بوتا بسر خود بردوامه. میرگه ها بوتا گلک جارا جدر و ایریش هاتنه سر. ایریشین آقوینیا، ایریشین قرقوینیا، ای صافویا
ve paşiyeci erişen Osmaniya gelek cara hatine servan li ev mirgeh diber Xudaye o haya 1847 tekçuna Mir Bedirxan hatiye devam kiriye. Malbata Azîziyan û Bedirxaniyan lê cihûwarê xwe her azad jiyane. Ji ber vê yekê bûye ku gelek caran ji bo dagirkirina axa wan û bindestkirina azadiya wan hêrîş hatine welatê wan. Hêrîşa dawîn ku bû sedema hilweşîna mîrektiye botan û belavbûna vê malbata qedîm ji aliyê Osmaniyan ve hatibû. Bi vê dagirkeriya Osmaniyan re Mir Bedirxan mişextî Stenbolê bû û bi dû de jî mişextî Kirêtê û Misrê kirin. Lê Bedirxanî her çi xas ji Cizîr û Kurdistanê dûr bin jî li wan welatên biyan di nav çandeke Kurdî de dijiyan. Qaîdeyek malbata Bedirxaniya û beriya wî jî bapîrê wan malbata ezîzî wan e hebû ku dema zarokê wan çê dibûn ji bo kurmanciyekî safî û durust karibin biaxivin zarokê xwe didane berdestê dayîne. Yani dayîn ew kes bûn, ew jinê Kurda bûn ku li xurû yani Kurdiyekî safî diaxivin. Sîstemeka din yê malbata Mirê Bota dengbêj di jiyana wan da gelek giring in. Dîsa li Stenbolê dîwanê xwe datanîn û di dîwanê wan da dengbêj dîsa kilama digotin, çîroka digotin, destana digotin û zarokê wan bivana. Hatta êku enstrûman bizanibûne. Mesela bizanibûne li bilûrê xe, li neyê xe, an li meyê xe tiştê zarokê xwe li ber wana mezin dikirin. Li ber destê wan dengbêj e û li ber destê wan dayîn e. Bi têkçûna li hember Osmaniyan re êşewindakirina azadiyê ji bo Bedirxaniyan li xerîbiyê hêdî hêdî veguheriye vejînekê. Ev vejîn bi bihêzkirina ziman û çanda Kurdî daye dest pêkirin. Ji bo domandina nifşên ezîziyan an Bedirxaniyan, nifşên heyî di serdemên xwe de bi welêt re peywendiyeke hişyar pêkanîne. Ya rastî malbata Bedirxaniya wekû em bêjin malbatek roşenbîr e. Yani gelek hez kirin ku Kurdê me, Kurd em hemî Kurd hîn bibin, zimanê xwe binivîsînin, bixwînin. Wekû tu zanî sala 1898 yekemîn rojname Kurdî bi navê Kurdistan yê Miqdad Mithed Bedirxan kurê Mir Bedirxan derket. Ve yani daxwaziya wan ji hemiya mihimtir ku mirov xwendevan bibe, mirov dîroka xwe bizane. Endamên malbata Bedirxaniyan di salên li mişextiyê de di hemû warên jiyanê de li dor kurdewariyê civiyane û yekîtiya xwe bi vî awayî pêkanîne. Kur û neviyên Bedirxanê Evdalxan li gor giraniya endamtiya malbata Mirê Kurd hatine mezinkirin. Ji nav neviyên Mir Bedirxan, Celadet Elî di dîrokê de ji xwe re cihekî taybet çêkiriye. Ew 1893 hate dinyayê li Stenbolê. Mir Celadet Elî Bedirxan jî wekî zarokên din ên Bedirxaniyan li ber destê dayîn û dengbêjan mezin bûye. Her wiha perwerdeya dînî jî di nav malbatê de cihekî giring girtibû. Hacı Qadirê Koyî li Stenbolê bû li mala bapîrê min Emîn Alî ji bona zaroyê wî Kurdî hîn bibin û ji bona ku şeirê Kurdî jî hîn bibin. Hacı Qadirê Koyî wek helbestvanek ku bi xwe xelkê Koy sancaqe ew bi xwe dostê malbata Bedirxaniye ye. û ew jî li Stenbolê Mir Bedirxan wê ji malbatê re wek mamostê olî mesela tayin dike û dibe tê dersa zarokên me bidî lê dersa wanî olî. Şo ji aliyê netewî malbata Bedirxaniya şo netewîne. Bedirxanî di jiyana malbatî de di nav aramiyê de bûn. Lêbelê di jiyana derveyî de newçend bi aram bûn. Her wiha bûyerek çêbû ku
وی بویری روشوان جه مشختی بوینه جی خراب در کرد. کشتن شاردار استانبول جبو بدرخانیان و درودورا وان بو بلاتکی مزن بو. ام ل 1906 ام لنرن او کشتن شاردار استانبول اوه رضوان پاشا اوانا تخنستیه بدرخانیه دبین که بدرخانی ام تایبتی عبدالرزاق بدرخان تخنستیوید به که وان شاردار بدر دای کشتن رضوان پاشا دای کشتن دی یک شوکی دا دولت عثمانی دکاره 3000 بدرخانی و خوگرتیه وان ده این شبه ده سرگونی جیه جدا جه طرابلس گارپه بگره حتی طایفه سعود عربستان و آلی اردن وانا یعنی او در و دورین کدبن سینور دولت عثمانی دانه کردستان جه درخه واندشینه بید 3000 انسان بلد کن دنابر بدرخانی و قصر عثمانیان ده جارجاران پرسکریکیم بویرنگی دردکتن. لوره دوار سیاستی ده خودی فکر و رامانین دجبری هف بونه. امین علی بدرخان اف دجبرتی دخدا سیاستی ده باوه کی بریک خستن دوماند. هر وکیتن لگل اندامین دن این مالباتی جلادت و براین خوشی دخدا سیاستی ده بباوه خوربون. امین علی بدرخان حقوقزان بو و داوی د عدلیه ادرنه ده تقاویت بو. پشتی تقاویت بونا خو اوا کی اکتیف د سیاست کرد جی دگره یک جدا مزرنری کرد تعاون ترکی جمعیتی بون یک جدا مزرنری جمعیت تعالی کردستانی بون و جلادت و کامران بخوش اندامی کردستان تعالی جمعیتی بون و دما کو کردستان تعالی جمعیتی زی پارچه دبه بدرخانی تعالی کرد جمعیت تشکیلات اجتماعی دا جی دگرن جلادت هیدوان دمانده بخباتین دواره کردی ده خودگیهین آستان ویسکاریه ویه ده 12 سالیا خوده بروجنامه سربستی یا مولانزاده رفاتره گاوا پیشین آن ویسکاری آویدیه. دما سربستی دردکوه ده هر هجمارا سسیا سربستی ده نامه یکی جلادت بدرخانه روی کریه هر حالده او نویساویه سرکه باوردک. وکی دیگلیک وارن جیانی ده دواری خباتین زمان و نویسکاری ده جی به برای خواه کامران ره هرگاو به هورمشیانه. لیگل نویسین در روزنامه کردستان ده ده سال 1913 یانده هن بیرانین خواه وکی پرتوگ ددنه چاپ کرن. یکمین نویسی وانه که وسا وکا پرتوگ هاتنه چاپ کرن بیرانین وانه ده جپه شردانه. وان نویسی خواه بناوی سکوتا اندرینا ادرنه ایش سکوت و پاش جلادت بدرخان بو بینن توزاغی بناوی کتابه کی چیروکا دنفسینه دما اف کتاب جی دناو وشان اشتهات دا درد کفه و رکلاموان دی اشتهات دا هیه اف کتاب دما کو رکلام وان هاتیه داین وسا ده نشان کرن کو خبات براین بدرخانی نتنه اوه وکی دیجی خبات وان هنه ناوی وان هاتنه داین دویژن و چاب ولی پشتی وی هیا مش وان خبات تونه هر دو براین بدرخانی ده خباتین خوین سیاسی و ین نویسکاریه ده به هفرد مشن دروجنامه و سازیان ده گلک برپرسیاریان هلدگرن سرملین خواه چالاک بوینا به وان خباتان ناوین وان و مالباتا وان سربلند دیکه. پشتی که پیمانا موندروسی چه دبه کرد جاردن دست به فعالیت سیاسی دکن ام دبینن امین علی بدرخان متوی مولانزاده رفات پارتیا رادیکالا گل دامزراندنه و همان دمی سربستی نو و دست به خبات کریه. دوی دمه ده هری گرین خباتا جلادت و جلادت وکا رداختوری آلیکار سربستی کار دکه کاموران بدرخانزی دناو سربستی دا مقاله دنفسینه سربستی جی وکا ارگانه کی جمعیت تعالیه کردستانی کار دکه
سرلشکر اوروپی جبو لیکولین درباره دموگرافی و سرجماری کردستانی تی پیویردار کرن. او لیکولین وکی آنکتکی تی پلان کرن. دوی خباتی ده چند روشن بیرین کرد جی دیگرن. دناوان ده بدرخانی جی هبون. دما ماجر نوئل كامران بدرخانة عبدالرحيم رحمي حكارية اكرمي مال جميل باشا تف حفظ دحب مثلا الكردستان دقارن برايا قشتي كا كرد شد خوازن ابي هانج لسر داخوازا دولتا بريطانيا يعني انجليزا او كرنا يعني داخواز كرنا كهرن بنيرن او كردستان تعالية بهبرا واتفاقي كرنا وبإذن حكومة اسطنبولي اواناتين حتى مالاتي وانرات شند مالاتي بكردار الويدري جبين دكن سر مراش ده چن مالاتي ويدمي والي مالاتي جي بدر خانيا خليل الرحمي بخويه دماکو اف خباتی مشاندن سردما داوینیا عثمانیانه کو اف سردم ده همان دمیده دسپیکا سردما کمالیستانه جی دوی دمیده بدرخانی و آتاتورک وکی دجمنین هف بون مصطفى كمال دبيزا الويدري جبين دكن وبأوتكن الويدري عسكر جاء العزة دارتخن دبين وان بقرن ياخد نقرن وان بكجن يعني تشواهات نويدري و او جرادبن مالاتي تركن تن بنشش روجي لتشاي كاختاي يعني كل كي وان درادمين باشي جورجي درباسي اويدبن جور درباسي حلبيدبن يعني ابي مسألة كي دنيا بسري خويا کردستانی ده بنگها خباتا هری مزن آ جیانا خواه هزر دکه. زمان کردی و الفابه لاتینی جوی روژی و پیده دناف خباتین جلادت و کاموران ده بونه مجارین سرکه. شورش زمان کردی ده وان روژان ده دست پیدکه. جلادت بری ده 1919 ده لسر الفابه کردی خباتک کریه. ميجر نويل تشتي كرديت نبيساند أو بيتي عربي نتزاني فبلاتينيت نبيساند أبا بالكيش بو يعني بابي من أبي ديكر كو أبا راستا تشتكي هولي تشيدبا ميجر نويل دبنجرا وقتك أو بجلادة بدرخان وان را لكردستان دقارن ميجر نويل tabi kurmancı başsane, soranıcı başsane. Yani belki Süleymaniye maya o dınava kurda da maya. Ev gotine ku halk cerad bejin bi Latiniye xud nefsine. Tipen Latini. Celadet be Arabi de nefsine. Tipen Arabi. Vakti celadet tipen Arabi mesela Noel de ka jimra tekrar ke yani eviya hane çivu lennerek xwandinawi gelek zahmete. لوقتی که ماجر نوئل بلاتینی تخوینه و کردیه مکمل بلیف کرن جدوی وی درته. جبر ویجی جلادت بدرخان دهواره دا دبی yani من بریار دا که الفابه کردی ام جبو اوی چیبکن جبو کردار چیبکن. لمخابن دما که به حضر هانت که و دست به خباتت که 1919. دیرو که هفپاریا کردان و ترکان ده هنکسین کو قدر وان هر دو گلان دو هرین هنه. مصطفی کمال پاشا جی یک جه وان کسانه. اف پاشا ده دهاتوی ده ببایا دامزرینر کومارا ترک و اف دولتا نو ده ببایا دسلاتار نو یه کردستانی. 1922 yani Berya komar bedanin hükümeta İstanbul'e ya padişahı bu Prens Sabahattin Van'a. Evana peymane kebud nabera Van u Kürdistan Tali Cemiyeti de. Peymana Van çi bu? Eğer evana dışuna ittihadu terakki perveranda cardın Prens Sabahattin Van'a verin seri evi otonomiyeki bidin Kürdistan'ı. Evane hane biryara idama Mustafa Kemal Paşa dedin. Mustafa Kemal Paşa çitke او حکومت خو لانقره داتینه و قرار د دارداکرنا امین علی بدرخان و زاروکین ویده ده. لسرنیا کردان مشختی بوین، پنابرتی و بیولاتی و لسر جیانا مالباتا بدرخانیان ده باوه کی زلال نشانده ده.
ji sala 1947 heta wê roja sala 1922 malbata Bedirxaniyan her ji hev hatin veqetandin û bidûrxistin. Hewldana di qada siyasetê de û çanda li Stenbolê bi ser neketibû ku Kurd serxwebûna xwe û Kurdistanê bi dest bixin. Ji bo Emîn Elî û kurên wî jî dema veqetîneke dilsotîner dest pê dikir. Ji ber wî di 1922 da îdî hukmê padişah li Stenbolê namîne malbata Emîn Elî Bedirxan Stenbolê terk dike. Di nava wan da Emîn Elî Bedirxan, jina wî kurê wî mezin Süreyya Bedirxan ewana koçî Misrê dikin. Çima Misir ji ber ku Emîn Elî Bedirxan berê jî li wîlayetekî Misrê walî biye. Ê mayî Kamran Bedirxan, Celadet Bedirxan, Safder, Hikmet, Tewfîq. Evan pênc cîhanê jî derbasî Ewropa didin. Di jiyana Celadet û birayên wî de gelek cûre arîşe hebûn. Di nav wan de ya aborî di vê demê de derketibû pêş. Hevgirtina van birayan a di vê rewşê de hêjayî pesindanê ye. Gelek asteng dîtîne li wêrê. Heta li wêrê carek min bihîst, an tê bîra min bavê min behs kiriye. Mecbûr bûn bo astengiyê darayî mesela çûn mala boyet kirin. Heta ku bikarin pareş xwe re kom bikin û xandina xwe temam bikin. Wextê ku evana herin Almanya hinek zêr û pere wê çaxê perê Ewropa eger çibe basayê Almanya dikim mark be marka yaxud çibe wê çaxê didinekê didine zarokê xwe dibe eviyahanê jî wê têra we bike heta middeyekî ku hûn li Ewropa bijîn. Lê mixabin wextê ku evana derbasî Almanya dibin zêr hûn zanin li her derî zêr e lê ew pere ji tedawulê rabûye. Îdî di bazarê de ew pere nagere. Ew pere dimîne destê wan de wî pereyî dabêje. Ja mixabin li wê derê gelek zehmet şu Kamuran û Celadet li wê derê hiqûqê dixwînin. Yani pirî cara Celadet mesela dixebite alîkariya biraya xwe Kamuran wana dike ku karibe wan bide xwendin. Di gelek kara da şiğulne negotine ev karê hanê karkiraye ev ya hanê ê mîraye ev ya hanê nizam êçiye. Yani wextê ku meriv mecbûr bibe mecburiyet li mîrîtiyê û feqîriyê û melatiyê û şêxîtiyê narêne. Almanyayê Kamuran perwerdeya hukukî dibîne, Celadet jê perwerdeya hukukî dibîne. Birayê wan Safder wê derê perwerdeya tibê dibîne. Piştî ku perwerdeya wan xilas dibe ser daxwaza Kurdên ku li bin xetê berhev bûne rêxistinekî nû çêkirine bi navê xwe bûne. Bedirxaniya jî birayên Bedirxanî jî vedixwînin Kurdistana Sûrî. Serhildanên Kurdan bi du hevde dihatin. Kurd li Pîranê têk diçûn li Şamê diciviyan. Kurdên ku hêza xwe li dor serxwebûna Kurdistanê civan dibûn û hêza xwe qewîn kirîbûn ji bo azadkirina al û axê berê xwe dabûn agirî. 1925 وقتی که شیخ سعید براستی یعنی کمیته استقلال کردستان وقتی که سرهلدان وان دربای اراده وان دا چه دبه حرکت پاشی پشتی کتک چو ایکوش بر حرکت من درکتن چه آگریه لوی داره دست بشار کرد. دما جلادت بدرخان و مسئله هانی بیست جلادت بدرخان درباسی بیرودی بود. دوستی وی نیز هری هجا که مثلا استانبول هم ناست کن یک جه من حسین بگه وانی بو که پری جاران نویسی وی د کوار و روزنامه کرده دا بناوی اسکندر درد کتن من حسین وانی او ارمنیه و داره باش ناست کر مثلا پاپاز وان ارمنیا و هم پاپازیان که خویبون مالاوی دا اساس دا مزراندن یعنی پیشید خوازن ناکوکی نابره خو ارمنیا حل بکن چما چونکی بره نابره وان نخوش بیه گلکشی هب ایشاندنه دور دا و هم پاپازیان پشتی که رازی دبه رادمن ویدره خویبونه داتین میر جلادت بدرخان و برای ویجی وکی باو کانی خواه
خوژه برپرسیاریا پیشنگیا تفگرین کرد ونکشاند بون. بگیرانیا پیورا کو دیروگ جی ددا سر ملین وان دناوری خستنا نوده دريزا پیشیده جی دگرتن. اساسی سر مسئله جلادت سوریه برایوی مازن هي کامران بدرخان هي مندوح سلیم بگی وانی هي مالا بوزان شاهین وانا مصطفى شاهین وانا خلکی برازیان کام دبیجن علی کوبانی اوانا عشره وان عشره کی گرام بو اولویه داره هنا حاجو آغای هبیر کی هي که خلکی مدیاده بو و امینه پریخانه که جو منطقه رمایه جو باطمانه و پاشی هات عفوی ده هات تسلیمی ترکیه بو او hani gele kesin din bu anra belki jî bu kalet ku ez neşaşbim Kure Şeyh Said Kure Mazan Ali Rıza Şeyh Ali Rıza bu vekalet ku ez neşaşbim de Fehmi Bek meylici yani Xali Fehmi Fırat ku sekreteri Şeyh Said bu bu didnevi evlu edere tevli civine dibe bu avay xoybun datinin مالباتین مزن و گلی کسایتین نافدار این کرد دری خستنی ده جی خوادگرن. کرد دیروکا خویا دلشکستی ده دیسا بهیوی دناو هولدانه که ولد پرورده بون. او باوی که شدیایی دست با آمده کاریا ده مزراندنا کومارا آگیری دیکن. کنگره خویبونی چید به دما کنگره خویبونی چید به ام دبینن کل جلادت وک سروکی خویبونی تهل بجارتن خویبون حرکت آگری رخستنده که خویبونه چما گله کردمه لویره بون کردمه کو ناسراو اگر بیجم الشامي بون الجزيرة بون وكمالا جميل باشا وكمالا حاجو وك نايف باشا وك حجي عبد الكريم وما علي غزلفو أبا حميد ببرا يا زباش تظانم وقت بابي من هات شامي أو المال علي غزلفو بو كو أو تشتوي نبون أو الويري وك ميفانك جميل بون أو جبينة وان أبديك داوان كو وك جمعيتك شكل أو دسبيكر جمعيتها خويبون الدسبيكر جارة إكيل لبناني حمدون إنجي سوريا ولبنان جي نبو حمي ببرمو بله میوان نیجا اما برنامه خودی سه بدومینن نهاجی چپکین وین خورد نویسکار هلبستوان هر و اکادمیسیانین کرد برای سلیم تمو و دخوینم سرد که اجباکو وکرنا اخافتنا وی شوه چپکین وین خورد سلیم تمو ما مصطفى خيراتي كلب Konç kazafın maşallah jore. شرفه کو مرف لسر صندلیه که کتنه تمثیل دکه میر جلادتی تمثیل دکه لنگه که خوشکستی نمیمه از بکویم جی نه جلادت که تنزه بکویم هکه قیمت تا به آخافتن با چپکه به هجا هبه شکرم خو چپکه خو بهلن داویه چند نوت هنه پر از آخافتن خو بکن قوام هوالن ما خواستن بشه به ارگانیزه بکنه و پیشنهاد میکردن میگویی شاید دکم تنه هیا بلا پروتکل تنه به نکو پیشنگی ما شو پیشنگی وی گلیکن لید حضور میر جلادت علی بدرخان ده همه کردیه کن جبر به من خواست
هوالا جی ملوا و قبول کردن که پروتکل نبه دیدو میر جلاده تلی بدرخان هر دری ناوی خو پاشناوی خو وکی مد افیشه ده بکارانی یعنی میر جلادت عالی بدر تیره خان او خیافه جی مزنه چپا منی هم دقت به مثلا که باشه سسی در به بریا که شب دست به کمش عمر شاهینی پرسی من گفتی وک لیستکوان بجی جلادتمون چوایا که زیاده زحمته از نها سرویس صندلی که تنوی تمثیل دیکش بو لیستکی که هات چکرین براستی وکی بجه سیاه جلادتی از کریم بجیم سیاه جلادت بونیجی گله که زحمته نوی گوتر من چند جلادت هنه از بخواندن دوام کم زیاده شیرو و ناکم کم زیاده بلیستکا بجه که عمری آماده کری علاقه خواه بجه تکیلی خواه مجار بجه کم زیاده یکه هیوی دارم عمر شاهین اف پرفورمانس خوی ایشف کو گله که دراماتیک بو گله که کاریزماتیک بو خوش جلادت تیج تمثیل کر هیوی دارم که لیستکا که بجه سری حیابینی باکی دو پرده ایدی هر دری بلیزه و بجه لورجی جیه که بجه تکوشینا جلادتی تمثیل دیگه کدر کردستانیان لأوروپا کدر بلیزنجی از هیوی دارم که گودار تماشاوان چبکه خو بهلن داویه چمکی هر دچه تانسیونا جلادتی جانبی ده زیادتر دبل وی riski de jî zêdetir dibû. Çend celadet hene. Divê em ji îro ber bi duhî ve biçin bo dîtin û jimartina celadetan. Çend celadet hene. Ez kîjan celadetim? Tu kîjan celadetî? Ew kîjan celadet e? Em kîjan celadetin? Hûn kîjan celadetin? Ew kîjan celadetin? Ji şeva îro ya 26 Nîsanê em lê mêvan û li huzûra ruhêwiyê nemir heya 26 Nîsana 1893 130 sal berê 131 sal berê li Kadıköy'e vî bajarî şevek wek vê şevê pitkekî nîvruhê kir ku bê dinê. Serê wî zêde mezin bû li ber deriyê hebûnê elqilê. Doktorek hat serê wî da ber guzan û neşteran. Doktor spekül û forceps bikaranî pitikî derxist dê pitik birîndar bû. Bo dayîkê wê xelas bikin ji mirinê pitikê hêviya jiyanê jê nemayî di nav xwînê de heştin ew mête ku hêj navekê xwe nebû bi mirîtî danîn kêlekê. Ji bo dayîk gava her serhişê xwe ji mîrê pitik û pitikê mirî netirse ew ji kêlekê rakirin birin danîn gisilxaneyê banyoyê. Ne deng ji wî pitikê ku dê bibe deng û hawara me hat û ne liviya li ser navê mereqek û mereqdarekê. Wisa li wir wek xûnçeya guleka bê pelge sor û xwîn ma. Dayîk her serhişê xwe ji mirinê xelas bû piştî demekê çavê xwe li pitikê gerand pitikê nexwedî jiyan hat bîra her kesî hat bîra qewraşek ji qewraşan jî. Çû ser serê wî sekînî tewiya ku tê xenav kefenekî pitikî çavê xwe vekir vejiya û dest bi jiyanê kir. Ew seriyê mezin ê ew çavên beloq li nêv pêşî bû mirovek dûre bû welatek ew celadetek bû hingê celadet yek kesek bû hingê celadetek tenê hebû. Dibêjên neteweyan de hin kes hene di hin dem û dewranan de radibin dixwazin bibin hemû wêje dibêje terî giltin. Ahmedê Xanî yek ji wan e dibêjeya Kurdî de ya rastir Xanî yekemîn e dibêjeya Kurdî de 186 sal piştî mirina Xanî ku di 57 saliya xwe de miribû Mîr Celadet Eydî Bedirxanê ku di 58 sal bijî rabû û xwest bibe hemû wêje. Li mala ku Xaniyê duyem yani Hacı Qadrê Koyî lê dima mezin bû. Ruhê Xaniyê yekem jî di wê malê de digeriya. Lewreya Celadet di nameya ji Mustafa Kemalî re şandî de dibêje ku bavê wî
میر امین علی بدرخان در سال 1894 ده گاوا جلالت یک سالیه خواستی مموزینه چاپ بکه لسانسور هبو. دوره دبیجه ما بشه هری هستیار آبرهمی جروی سانسور جه درخست و چاپ کر. ev eserin en ruhlu kısmı helbet beşer li ser bahsa Kurdiniye uğraşa Kurdane. Ev destura diroka 22 ilona 1310 li ser jiraya çape venekir levek celadet goti civanên Kurd ji devra li du mütarekeyê istifade kirin û ev berhem çap kirin. O به هزار نسخه‌ین و دناو و درve Kurdistanê de ji aliyê Rewşenbîrê Kurdan ve ji destên hev hatin revandin. Xanedaniya Bedirxaniyan, Mîr Ezîzan, xwedan ber siya xaniyê ku ji Rojnameya Kurdistan a sala 1880 dest pê weşanê kir, heya hawara 1943 de weşana xwe rawestan dewam kir. Di hemû rojname kovar û weşanxaneyê Bedirxaniyan de xanî heye. Vek ruh, vek deng, vek si. De heman malê de dengbêj û çîrokbêj jî hebûn û li ser serê celadetî nehwirand. Mirov ayîdê dewra xwe û ruhê dema xwe ye. Bi derbasbûn û guherîna demê re du çav û çend dilên bo dîtinê divên hêdî hêdî perwerde dibin. Mirov dirê de hîn dibe. Celadet hem dirê de hîn dibe, hem dibe rê bi xwe. Gava em bidin ser şopa wî, em ê zarokekî divê rê de bibînin ku beriya bîsaliya xwe li gel biraya xwe yê biçûk Mîr Kamuran, Alî Bedirxan, dest bi nivîskariyê dike. Yekem pirtûka tena sirê xwe nivîsiye bobînin hatası yani xetaya bobî behsa serpêhatiyên xanimek û kûçkê dike. Pênûsa celadetî dest bi ceribandina xwe dike. Rojnameger e. Hejda saliya xwe de Rojnameya Kürt Taavûn ve Terakî Cemiyetî gazetesî de dest bi karî dike. Saliya xwe de li gel Mîr Kamuran Edirne sükûtunun iç yüzü yani rastiya ketine Edirne'ye dinivîsîne. Dinivîsînin. Abdullah Cevdet pêşgotinek dinivîse bo pirtûko dibêje em tiştên bûyî yên li kele hameya Edirne'ye vaj aliyê van du xortikên milatê me ve hatî nivîsîn ku dê dilan birehilîne, dê carna dilan bi hestên şanaziyê bifirîne an jî bigirîne. Tevî bêhêziya xwe ya kamil, tevî bêhêziya xwe ya kamil û bi rastiya kemilî li hevtînin û diweşînin. Hem nivîskarên dişibin xoxên nemelixî û hem weşangerê li dinê dinê re 10 sal piştî çapa pirtûkê dibin mehkûm û qaçaxê dewleta Tirkan. Her sê jî çi qas aîdê dema xwe bin ew qas aîdê pêşerojê ne jî. Lê yek di dewleta nû de dengê xwe dibire û distirê. Her duyên din li axeke nenas radikevin hê jî. Bala xwe bidine ku li ser bergê dawîn, bergê paşî yê pirtûkê lîsteyek bi navê derdestê tab asar yani berhemên bo çapê amadekirî heye ku yek ji wan e be. Kurd Azîziye hikûmetê. Yani hikûmeta Kurd a Azîziye. Hêdî hêdî bi ser temenê bîstan dikevin, rojnamegerî dikin û kurdiyetî bi giştî dest pê dike. Bala xwe bidine ku celadet karê xwe her dibe serî. Baş e em ê dîroka ezîzan kingê bibînin 1929 de. Ji neqil dikim. Di vê pirtûkê de ez ê dîrok û bîranînên malbata Bedirxaniyan bicivînim. Dibe hin bûyerên weşandî ne pê derpê û di demên newek hev de jî bin wê hin bûyer û serpêhatiyên neweşandî jî hebin. Lê li ser zar û zimanan bi awayekî çîrokî hatibin gotin. Heger ev pirtûk bibe belgeyek ji bo bicihkirina dîroka Bedirxaniyên Ezîzî, ji hêlekê din ve jî dibe belgeyek qenc û alîkar ji bo dîroknasên dîroka Kurdistanê. Di vê behsê de dibe dîroknas û berhevkar. Min dîroknas xist nav di nênûkan. Ji ber ku di xebata xwe de behsa çend pêşên Bedirxaniyan û çend çîrok û serpêhatiyên li ser wan berhev kirine. Ew bixwe jî dizane xortaniyet dixwast berhemeke mezin biafirîne li dûtê. Lê baş amadekiriya xwe nekiriye û dagirker jî li dîne wek xortaniya wî. Dibêje, ji me ji de min dil hebû ku bîranînên xwe di pirtûkekê de bicivînim. Berî niha demekî min hin jê civandin. Lê mixabin li bajarê Xerpûtê ji hêla dadgeha îstiklalê ve bi kaxizên min re
hatın girtin. Tevi ko dile min û nivîsandina tu karî ji tune ye, lê ez ê vê carê dest bi nivîsandina bîraniyên xwe bikim û binivîsînim. Ji ber ku pergala derûna min ne tebitî û aşûfte ye. Cangiraniyekê jî xwe bera wergeha min dîtiye kiriye. Wergeya min daye. Ev hest dike bibe sedemê durxistina min ji gelek kar û nivîsandinan. 16 Tebaxa 1929. Di kova rojname û şanxane komelan de kar dike. Dozane tevî birêve dibe. Memuzînê dîwanan de çap kirin. Ji aql û boçûna Osmanîtiyê ku demek di nav Rewşenbîra Osmanî de li dar bû dûr dibe û berê xwe dide Kurdayetî û Kurdistanê. Gava Mustafa Kemal welatê Kurdan dest bi xebatên siyasî dike, ew jî wek gelek nav û malbatên Kurd pê re ye û pê dixape. Mustafa Kemal gava kêsê li Kurdan xweş dike, berê artêşê dide wan û bo Rewşenbîrê wan jî sêdaran li dû hev amade dike. Dewre Celadet tevî Kamuranî berê xwe da Almanya. Celadet bahsa çûyîn, mayîn û jiyana xwe ya Almanyayê dike roj bi roj. 27 îlona 1922 roja çarşemê saet 1 de Celadet û Kamuran tevî neh valêzan li vapora İtalya bi navê Scrivia siwar dibin û diçin ber bi Varnayê ve. O dûra şûn de roja înê saet 8 da dikevin bi trêna saeta 10:15 de berê xwe didin Sofyayê. Dudiyê cotme hêde digîjin Münîxê. Ew şev, şeva pêşî. Ew şev, ev hevokeye li ser rûpelên rojnivîska mîrî. Em çawa paya bûn, em çûn konsertekî bara şevê besteyên Mozart lêxistin. Di 8 cotme 1922 de roja yekşemê Celadet wisa nivîsiye ser rûpelên rojnivîska xwe. Rojên yekşeman li Münîxê mizaxane belaşin. Me serdana Nasyonal Müzyum û Arme Müzyumê kir. Rewşa Almanyayê her diçe xirabtir dibe. Dema çûyînê de dolarek 2 markin, lê gava Celadet ji Almanyayê derdikeve dolarek diçe 4 trilyon 200 milyar markî. Celadet di 8 adira 1923 de wiha nivîsiye. Ev çend rojin em bi marmelat û nanê reş debara xwe dikin. Dilê min heye ku sibê xwarinekê bixwim. 11 berfanbara 1923 sêşem di destê me de tenê tiştek me heye ku em bikin. Kêmkirina xwarinê. Dehê adara 1924 duşem. Îro ji üniversiteyê kaxizek ji me re şandine teblîh dikin ku ji ber nedana heqê üniversitê ez hatime qewrandin. Difikirim ku sibê pantorê xwe yê reş ê yekane bifroşim. 29 Nîsan 1924 sêşem min cilê xwe hemû firotin. Bavê wî temenî lê kiriye ku xwe feqîr neke, lewra jiya xwe naye xwarê, wergerin Tirkî bo Almanî dike, ew jî nabe diçe mala boyax dike. Di çardê rebendana 1923 de nameyeke kevî Suriya Bedirxan dikije destê wî ku dibêje Millî İskenderiyê çewlike kiriye, were cem min. Celadet serî li konsolosxane İngilîzan de salek şûn de 25 Gulan 1925 de roja dişemê gava dikije İskenderiyê di çanteyê wî de du cot gore hene. Em ew çanteyê partî malzaroka neteweya me ye, em ji wî çanteyê partî derketine. Celadet bi dehan kar û pêşengî xistine jiyana xwe. Kemal Mazar Ahmed dibêje hejmara nivîsên Celadetê digîje hezarî. Di gelek waran de kesê yekem e, yekemîn e. Ez ê çendin li dû hev îca tiştek heye niha jimartine ser ware. Wek alfabetîk ez ê rêz bikim, lê dizanim ku gelek ji wan dê di lîsteyê de nebin. Bernameger, spîker. Piştî sala 1930 hefteyê du caran li radyoya Bêrûtê nûçeyên Kurdî belav dikir. Cerebenûs li ser nav kes mijar û bûyerên xwe kulliyateke ye. Yek ji yekemînî yan pêşengiya mîrî coğrafînasî ye. Qeypeyfa coğrafya li dilê wî rûnanê ji erebî farisî erdnîgarî çê dike. Dilê nizanim dîsa bergera coğrafya yan na. Taybetmendiyên Celadetî bi tesadüf dîtina kêmasiyan û mutalayê dest pê dikin. Gelek mînakê xwe hene. Ez vê bêjim.
هوربونا جلادتی با جهان ناسینا در و دوران دهاوینه چما دست پیدا که وک پداگوژی دیگه که طباخ 1943 سینم خان جر وسط نویسنه وک مکتوب سینم خان و روزه گاوت من تو بری دبستانه بری و تجمن را به فرانسیس سترانگوت j'aurais un voyage à faire en partant de l'Alaska pour aller voir le Panama sans passer Canada un lieu de courir sur terre l'océan me portera وردگرینه من دل هی از هرم دا ببینم پاناما ریک خناکم آلاسکا در باس نابمش کانادا به هر دکه من ببه چرا بدم دارو دوی سینم خان جلادت دپرسه کد هوار آنج روناهیه ده بازاروین کردمان جان تشتین سترانن بیوی رنگی هنه جلادت دگل کو تشتک بیوی رنگی تونه یجی دبیجه بله هیا پاشی جخوره دکه آرمانجو درسین جغرافیا آماده دکه ایجا باشه گلو درسین جغرافیا بداناسینا کی جنده وری دست پید که تخمین بکن بداناسینا زوزانه وانه دوان متن کوجی چریا دوزده چریا پاشین 1941 دست پید که حیا آدار 1945 دکوارن روناهی و هوار رتین و شاندن ده جلادت زاروکان لجیهان دگرینه وک میناک دبیجه پار هیوند چوبو افریقای. اف چند سالن تاجدین لامریکای لباجاره نیویورکی دیا. وقت درس بحث که پاشی پرکتیک تو حاضر دبیجه کا کورتیا و نویسه بیجن. ها کارن جیکی بلن لدورا خو میزه بکن و بحث بکن. ایجا زاروکان لکو کود گرینه بحثا کیجان پرچه جهان دکه از رسکم نده رو پلن. چندن جوان ببیش. بیرمانیا جبری تارک گراوین بحراسپی ساردونیا هاولاند هندستان سویسره کالادونیا نو لاپونیا لنینگراد ستالینگراد توکیو اوکراینا خارکوف جلادت کو دیو بابی جلاد گوتن جاجو کو نها نامه هنرمندک شاعرک سترانبیجک خراسان جهه که کاشم فرهادی لورا لهنگه که کرده هبو ناوی خود جاجو خان و دولت ایران و روس بونه یک اب کشتن سیرت تنه تصادفه که گو دیوابه جلادت جلد گوتن جاجو دلیستکا که عمری دجی هبو جلادت کو دیوابه و جلد گوتن جاجو چیروک نوس بو چیروکن خوین اساسیل دهو که نویسی وک میناک چیروک صلاحالدین رشاد شیردل شوشا دلان که لها شاهین کلئوپاترا کچا کلئوپاترا رهبه و بوخوچف آن پتروسیا ام دوان چیروکان ده گوهرینا جلادتی دبینن وک میناک جلادت لسر صلاحالدین ایوبی ده چارده چلیه ده سال 1932 ده هجمارا چاردما هواره ده دبیجه پس نه صلاحالدین ده جبونا مزنطایی ملته که ما صلاحالدینک نبسه سلاو لصلاحالدین زندانه جی لبله ده سال شونده او صلاحالدین دویمه 10 سال شونده د چیروکا صلاحالدین رشاد شردل ده فکر اخوال لسر صلاحالدین د گوهرینه د بیجه بله صلاحالدین کرد بو د کاری بو خدمت ملت خو خدمت ملت کرد بکه نکر د کاری بو هینا ملت خو بخسر هیمنی قوینو وی بکه ملت و دولت که سر بخو آبادین نکر دکاربو ملاتین دن د خدمت ملت خود بخابتینه و ملت خود لشونه ملاتین دن بگهینه کشور کشیه نکر دیسان صلاحالدین سردار کرد سلطان عرب دکاربو د خدمت عربان دج کردیتی خو جار جاران بحث بکه بانی بیره او بکوتا خالکه و ام ناو بتنه پایدار بکرا صلاحالدین اوجی نکر د داستان صلاحالدین ده تو شوپن کردیتی ندیارن جناب کله کی پیوه د چین علیویان ده کله که ناو کردان لیه عرب جره حسن الاقراد دبیجن کله ها کردان جلادت چخوبکی نیوجوماییه د چیروکا کلئوپاترا ده بالا خو بدنه گاوا کلئوپاترا و آنتونیو دکوین ناو نوینان او ده خو دبیجه به تنه هیوه که چاردشوی وک روی مروه که لخوا حیری دناو پردین قصره دوان تماشه دکر دیپلوماته
لسر ناوی کردان و خویبون و دیپلماتین اوروپی امریکی رو تکلی داتینه دکترانت اکادمیسین زانیگه همونی خیلی دکتره حقوق کردیه جلادت حیران باخ بتوفن و موزارتی فرهنگ سازه فرهنگ آمده که به سالان لپیف سازه جی ما بحث ارنیگاری کر که ایجا هن پیوه کوی چکنین بخوش کردمانجیا خواه چند جوان تنه گلکن بشتنگ، آفتنگ، کیلومتر چارگوش، نیوگراف، جنکشتی، رو آف، روهیل، تاخوک، تورپیلاویش، خبردوخ فرمانداره دشار جهانی یکم ده لعنیا کافکاسیه هلبست کاره هونی بیستک شون ده گوه بدنه کار کره لچابخانه هاواری دخبته کمیتاره کاری خویبونی ایلگال دکه کوارگره پشتی تکچونه آگیری هاوار 57 تجمار اورانایی 28 تجمار دوشینه ماموسته المکتبه صنایع دبستان هنری ماموسته فرانسی دکه موجوده جبر کو زمق بهابو جلادت نشاسته دکری دکلاند او امبالاجن کواره و سامده دکر مرتبه حرفی می تیپین وی جدا بون به دست خود چه دکر کواره لگل روشن خانم ترتیب دکر نامه نوسه گلک نامه دشینه بردوستان و دجمنان یک بو مصطفی Kemal Edibece ma mafi ben de itiraf etmeliyim ki Kürdistan kadim bir mefhum tarihidir ve Kürdistan meselesi ne zamanınızda ne de siyasetlerinin varisi olduğunuz İttihat ve Terakki hükümetleri zamanında başlamış değildir. Yani Edibeci legal ve yekedi ve lükham kurbem ko Kürdistan diroka ramaneka kevne o perskreka Kürdistan'ı ne de damavada ne de dama İttihad-ı Terakki'de kuhun miratxure ve ne despekiriye. Neçirvane roje inu yekşeme legal havale xod çu neçire pakışkera legal zaruke mürattib gezik da deste xo çapxane inkılab u sebate pakıştkir. Parezere Kürden derketi bi kavle mir celadet oj derketi dikir. Di Şamu Berude. Pedagoga zaruke netava xwa vek zaruken xwa perwerde kir. Peşgotun nuse یک شوان پیشگوتنا بیشا پیغمبر عثمان افندی و بابجل شامی در سال 1933 ده که ماسیا هری مزن ناوی شوی که ماسیا زازاکیه کو جلادت نوت یک سال بره لپیشا روژا ایرو بو لپیشا روژا می ایرو بو پسپور شریعه لسر روشا لاین شر دویم جهانی شروعه اند که پستوانه هجمارن هواره بو abone وره دکر قاچاخه به قاچاخی دچو روجلات چی Başurji, Bakurji, Berya 1929 celadet nedeh caran sinore Bakur derbaskir, her care çend leşker dahatın kuştun, otalan çedbu, dinavera 1926 de be kaçaxi tebdili kıyafet çu Ahmet, Malativ, çend carji çu Cizire. Redaktore, hamun nivisin havarevi redaktör dikir. Xoxis şuna jinen Kurd en ve deme xevraçuy en ha sernenga. Ol ser navewan nivisi vek evin civelek u Roşen Bedirxan. Roman nuse, romanavi jdu peyvan pekte. Bira kadere. Mehmet Uzun 40 sal şunda devam evetine. Sevda seru tolaze de partiyen bu hemen de sermest de garnizonan şahil dar kardeşi belle hangi ki hen romanın Fransiyan en berbe davya sarsalan nozdan be. Stran berhevdike. Xwarine kebe peşî de dengu bêje xwe Ahmed Fermanî Kîkî dure kuçke xwe têr dike birçî dimîne cigarek dikeşe û guh dide Ahmed Fermanî Kîkî ku ew jî piştî mirina mîrî bi sêçar mehşûn de dimire dengmêjê mîrî gava dimire 118 salî ye. Di cara li emrê mîrî. Şanonûsa emwerin hevindê. Li hengê lîstikebin. Serwerbek ji tornê serhedan, Lewend axa sereke eşîrekî, Xurşîd axa sereke eşîrekî, bijîşkek pisaxayekê madene, kurê axayekê madene, Gurgîn pisaxayek, Felemez birayê wî, Qeşem destgirtiya Gurgîn, Menîje destgirtiya Felemez, Qubat xulamê serwerbekê, Hevind sêviyekî 12 salê. O qasid, zarûzêç, galik, pîrejinek, birîndarin, segman û xelk. Sahne li pişt enya şeriye.
قشم و منیجل برینداران مقاتنه دنگ توپ میترالیوزان تیجی چیه قشم دبیجه مالا منه ین منه حسن و آگر دیسان دبه بارن سر سریوان توپن مجی هبوانا نخم بو جوان برینداران یه پیشی دمره یکی درسیمیه گاوا پیناسه دکن منیجل قشم دبیجن هاتبو شره ولات خواه بریا بمره ناوی کچکه کی گوتیه آن زیزه آن زینه گاوا جهورا باسا هسکرین خود دکن قشم و منیجه دبیجن هگر حتی نهو ساخمانه و ساخنجی نجویه کو خناد نکشتن لی مرنه ندوری دست بدوان بجاره که بالافر پیوه بالافر هی دمتنه ده دیسکه ده her deri seru derdora qaşem û menîceyê jî bombebaran dikin. Holik hildiweşin, birîndar dimirin, perçê azayên birîndaran, laşê miryan, laşê birîndaran li holê belav dibin, wekî îro, girgin û felemez ji şêvereyekê de dertên dîsa şer, kuştî û birîndar, em ji menîceyê dibihîsin ku tendûrek û zîlan ketiye destê dijmin û tenê ev girmaye di dest e. گوتنک خوشه کو دبیجه لبرینداری دنهرن او وک محینن وجنقی خوددن پاش هون دکه دیاره در ته صحنه گاوا سرور بک کوجلن اوروپی لینا برینداره هون ده سیوی تل بروی چونگ ده دستی دگره و دبیجه آخ من نزانی بو کو مروف دکاره دو جاران سیوی بمینه لیستک دواره سرهلدان آگریه ده یا سرور بگ بریا مرنه بریا بمره فرمان ده کو گله نچکلگر بشینن اجمیستان کو بچن ناف کردن اردلانی ین چکلگر جی شری بکن قشم پشت مرنا بگی داویج سر سترانه کجده و جنا سروری کو دوتما ماویه دبیجه وای لمن پرکره آخو ازه سرور قومکی شهید بلندی شهید بهشته لتخست نبچاو بریک کورکی سرور گرامی آخ لما وای ازه بخترش دایی که دوتمام پرکره رشا خو گریدن سرور چوی گورنه لی بی ربنه دوتمام خلیل سر لی بگری دلالی تورنی وای لمن پرکره آخزه گوتنک عجب دیساهد لیسکه ده جبو şkandina dijminê gava kesên saxmayî êriş dikin, bijîşk rarca tivenga kuştiyekê û dibêje, ez ku dizanim birînan derman bikim, divêt bizanim birînan vekim jî. Celadet nivîsiye, dawiya lîskê de dibêje, perde datê. Şarihe, em dikarin bêjin bervedêr, yan bervedêr. بر گوله ناوی ودن دا کو آو جه بهار که بنه گوله بیدیتن کو جره دبیجن برودان گاوا دورا دارن میوهن دخرپشینین بودار تزه ببین جره دبیجن برودان پی وکه دناف شیرو وکارن قبل ازدیان ده بربلاوه برودریا میری هری زدد نویسا کلاسیکن me آنجی شاهر و ادیبن مین کevin ده در تپیشمه لسر هن شاعران آگاهی بلاو دکه کو ام هیجی هن جوان ناس نکن دوره ودگره و دبیجه هرچه شهرین ترکان این مزن ین کو سر ترکان بلند دکن نابی نفی و فضولی هر سجی کردمانجن شرموانه فرمانداره گوا خویبون جی 5 ملاوکت باکور جلالت سروک ملکی هنگت گوتن لق سروک لقه کی بو شیرت بیجه بنر الپرتوکا شیرت بیج طاول سر سرمه شیرو وکاره دروش دنیای دنر شورش کره روحی و تجاب سر هلدانه وارگره جی ویکتور هوگو زده حزدکه لیت خورتانی خود جبو دباره ناصرالدین خوجا جیش ترکی ورگرانده بو آلمانی وشانگره پرتوکن وشاندنه چروسکن حواله دکتر نازیف و ممدو سلیم بگه زمانزانه هر پیوا کردی لناو یونانی، فرانسی، ترکی، عربکی، فارسکی، انگلیسکی و آلمانکی درتلینه. گله کس به فرناندو پزسوا دزانن
لی ناو و ناسنامه نویسکاریه یان جلادتی زیاده ترن جهر نویسکاری که هر یک جدایه وک نویسکار شخصیت خود زمانه خود جدا نه هنج گلک ناوینویه باوی جمشید و سینم خانه بشاره سگمان بلش شرکو چیروکبش دیلاور چارپینه عبدالرحمن روشکی هرکول عزیزان حسن مسته نیروان روشن بدرخان روناهی سیده گروک سلیمان فرحو سماین سرحدی سترانوار هواره خبرگوهیس خلیل گنجو خودی هواره زان عزیزان زان بوتیو یدن کی جان جلادته جلادت کی جانه چند جلادت هنه چند جلادت هبنجی یک جلادت یعنی میر جلادت علی بدرخانک دمره ظلامکی که زمانکی وجان دیه ام بر بداویه و بچن سر نویسا بی ظلامک و زمانک 28 سبات 1942 دیان هاوار هجمار چل جلادت بحث علی ازر بن یهودا دکه که چاوا زمان ایبرانی وجان دیه وی وک میناک دیتیه و دبیجه بله هکه او ظلام خورتو بوین پیدا بو ظلامک دکاره زمانکی جهودکتی ساز بکو جارنا زمانکی مری وجینه پشتی که ام کرد جی وک ملت دن بونه خودی الفابک خسر خواندن و نویسان زمان ما گلک حسام بیه تجربه شانی دایک کو لگورا جیریا مروف کرد جی هفته که حتی 4 هفته دکارن هینه خواندن و نویساندنا زمان خواه ببین اره ظلامکه اره ولات ویش دست چیه اره لبر خود ده بو وجاندنا خوونه تویه لی چاوا جیان هبه مرنجی هیا بی منت کشی اردکی اجاره دکه ایدی جادکاری لجلادتان زیده دکه ایدی جادکاری لجلادتان زیده دکه جبو تکوز کرنه روش آبوریا مالبات خواه به پیشنیر دوست که خودی ارد بامبو چاند لی هر دگوت از بامبو نخوازم یک شما دیوان دا ببه 2-3 هفته شونده ده 15 تیر ماه 1951 ده لگوند هجان یل سر شامه بیرا آوه یا زویه بامبو هرشی هلوشیا و جلادت ده بیره دما برینداره برین خداره هیوی جیانوی نامینه گوتنا خویا داوین دبیجه با دکتر و جهان دبیجه درزی که لمنخه ایشا من ساکن بکه دوره چاوا گاوا هیویا جیانه جه بریبون چاوه خواه کر جیا او دست بجیانه کر و جاره چاوه خواه بخواه گرد مر او دست بمرنه کر ایجا چند جلادت هبن یک جلادت یعنی میر جلادت علی بدرخان دمره ایجا چند جلادت هنه از نزانم بلکه توجی نزان بی یا نکاری بی بهجمری که چند جلادت هنه لی گلو پرساوه برسیوه دزانی تو کی جان جلادتی زلامک و زمانک برکول عزیزان آنگو جلادت علی بدرخان پله هکه اف زلام خورد او به وین پیدا بو زلامک دکاره زمانکی جهودکتی ساز بکه و جهرنا زمانک مری وجینه هروکی امینها ببیجن او زلام پیدا بویه و زمانک مری وجیان دیه و او خستیه ناو زمان زندی ناو وان زمانن کو مرو پی داخفن و مقصد خو به اشکره دکن مگوت زمان مری و زمان زندی بیدرو جه آور جیانباری و زمان جی وک مروان و وک هر هیوار رحبر دزین دجین و دمرن جه زمان مری هنه وارکور و کردون دا دچن ده پی خواره تو تشتی ناهیلن نکیل نکتیب هنین دنجی پی خواره اثرین مزن کتابین هیجا دهیلن و او کتاب حتانی ایروژی تینه خواندن.
لی او زمان بخوا مرینه جبر کو ایدی او نه زمان دفکینه او تو کس بوان نپیوه. لأوروپای لاتینی لروجلات نزینک ایبرانی زمان مری بون. لاتینی ایروژی زمانکی مریه. لی هرچی ایبرانی ایدی نه زمانکی مری لی بری زمانکی زندیه. بری او مروین بوین در ناو جوهیان دا درکت و زمانی ایبرانی وجاند. ایبرانی زمانکی سامی زمانکی کوناره حوال عربیه. تورات یک جی 4 کتابن مزن پی هاتیه گوتن و نویساندن. به تنه زاناین پی دزانن و ده کنشتان دا تورات بوی زمان دهات خواندن. هرچی جوهی به زمان دن به زمان ولاتین کو تیدا رودنشتن خبر دادن. یعنی جوهیان زمانکی ملی زمانکی خسر نیم بو. او جلورا وان به زمان خلکی خبر دادن. ده سال 1877 دا ده شهر اوروس و ترکی دا زورا ترکان چوبو و هرچی ملتین بالقان هنه جنب دستیا ترکان خلاص بوبون. خلاص کرنا دولتین بالقان نمازی به دست چهار روس چوبو سری و ملت اوروس بخواه به وی ایشی بندوار دبو و روزنامه روسی گلک قالا دولتین بالقان این نود کرن. دولت اوروسا خورتکی جوهو به ناو الیازر بین یهودا هبو. گور یهودا وک هر کسی به وی شهری بندوار دبو و دیدید که ملتین بندست وک سربستان و بلغارستانه او این ماین جنیری زورکرین خواه خلاص دبون و دگهیشتن استقلالین خواه. یهودا بوان بویران لملیت خواه هشیار دبو او لبر حال ملت خواه دکت. یهودا دیدید که حال ملت ویج حال هر ملت دن خرابتره. جهو نبتانی به ولات و به حکومتن. لزمان وانجی نینه و به زمان خلکی خبر دادن. خورت جهو قرار خواه دا و دل خواه دا گود. دوید جهوی وگرن ولات پیشین خواه ولات کورن اسرائیل و دیسان دوید که جوهینجی وک خلکی زمانن هبه و دیک دا پی باخفن. او زمان جه زمان پیشیان زمانی ایبرانیه. یهودا هینی زمان خواه بو و ده سال 1878 دا قصد پاریسه قصد وی باجاره میوان هوین کر. لپاریسه الیازر بین یهودا تکیلی جوهیان پاریسی بو. الیازر جعالی که زمان خواه پیش فادبر و جعالی دن دا فکرین خواه این ملی براو کرد. ده ولاتین وی بخواه لی راد بون و حیاکو دگوتن او مروف دینه. لی یهودا گوه ند دوان و جه اثر خواه آمزن را به وینک خورد و مزن و به سر خواه دخوتی. یهودا کربو سر خواه جملت خواه ای به زمان ملته کی به زمان بینه پی. یهودا بخواه هین زمان خواه هین ایبرانی بو. نهو دویا بو ایبرانی دناو جواتا ملت خواه دا بلاو بکه. جبو چاندنا تو خواه جرا زویه کی دویا بو. ده سال 1881 دا الیازر کچه ماموسته خواه جخواه را آنی او بری خواه دا فلسطینه. بوی آوای جنکک هیمه خانمانه که کتبو دستیوی. زاروی بدانا پی. یهودا بریوه ده واپور ده درسا جینا خواه گوت و حتانی که گهیشتن ارد فلسطینی جناوی هینه چند پرسین ایبرانی بو. گاوا پی لعرد پیشین کرن یهودا گوت جنا خواه. جنهو و پیدا امه بطنه بی ایبرانی خبر بدن. ایبرانیه جنکه گلک هندک بو. جنکه کر نکر لی میری وی جی قرار خواه و نوگریا. نه حوجه گوتنیه که زاروی یهودا حتانی که بونه خورد جی ایبرانی پیوا به تو زمانی نه نزانبون و جلوره ده ناو خلکی دا لاو دهاتن حسیب. لی به وی لالی ملت جهو وک ملت دن بو خودی زمانک خسر. یهودا و خلک مالاوی ده زوری دا دجین. لی چخم. جه فکرینی مزن را فدکارنا مزن دویتن. جبر کو خلک به دربکی بیرا فکر مزن نابه. یهودا نان تسید خوار لی گاوا ددید که خلک مالاوی به ایبرانی خبر داده باور بکن و بختیارتیر مروین دنیای ده حسبان. داوی یهودا روزنامه که به ایبرانی بلاف کرو جخواره خواندوانان جی پیدا کرد. برای و او ده هند بستانین جوهی ده دست به خواندنا ایبرانی جی کرن. جمله دن یهودا فرهنگا ملت خواچه ده کرو بیجه این که ده زمان مریدا نینن او جی پیک و تانین.
زمانی ایبرانی جی دناو جهان دا بلاو دبو. د سال 1922 دا گاوا الیاسر بن یهودا مر زمانی ایبرانی یکو بریسی 40 سالی زمانکی مری بو زمانکی ملتکی. اف زمان ایرو د فلسطینی و د رخ عربی و انگلیزی دا زمانکی رسمی زمان دولتی و حکومتی هجی. کردینو او زلامک و زمانک و تشتکو به وینا زلامک تیتپی. دکارو به سرحاتیه وی زلامی دا پندو درسکی مزن هیه. هرچی ملتین بندستو به زمان آن به زمان نوسکی دوید جی ایبرتی بگرن. هرچی ام کرد مزمانکی دلال هیه و ام پی داخفن و پرانیا مجی به وی زمانی پی و به تو زمانی نزانن. به تانی دوید ام هینی خواندن و نویساندن زمان خواه ببن. ایرو هیمبونا خواندن و نویساندن زمان مادر جبو هر ملتی ادی نه به تنه وظیفه کی شخصی لی وظیفه کی ملیه جی. هرچی به وی وظیفه را نبونه وظیفه خواه آم ملی پیک و نه آنینه و بکیری ملت خواه و نهاتنه. جبونا کو مرو بکاره خواه جملته کی بحث بینه دوید بکیری وی بیت. پشتی که ام کردچی وک ملتین دن بونه خودی الفابه که خواسر خواندن و نویساندن زمان ما گلک حسانی بیه. تجربه شانی دایه که لگوری جیری مرو کردچی هفته که حتی 4 هفتان دا دکارن هینی خواندن و نویساندن زمان خواه ببن. بلی پرانیان کردان به تنی به زمان آوه و مادر دزانن و جی لور لمال به لدروا به تنی به کردی ده پیون. لی ناف کردان دا هندکاهیه که کچک هیه او خلکی وی هندکاهی آن دولات خریبی دا بونه آن ایرو تیدا دجین. تشتی که جوی هندکاهی را دوید هکه به زمان خواه نزانن بری اولی هینی وی ببن و پشت را دنا مالا خواه و بزار و زیرچین خواه را هر وکی الیازر دکر به تانی به کردی خبر بدن. بلی جوان کردان را دوید گاوا جدر و تین مال هر وکی جلی خواه جخواه دکن و وان به جلی مال دگوهرینن زمان خواه جی ولی بگوهرینن و به زمان کوچی ده نام مالی ده ناقفن و زمان مالی زمان مادر وک تشتکی مقادس هلینن. ام دخواهیم بعد زمان خواه ام نخواهیم بعد زمان ترکی زمان ترکی خرد کمرو تخواهیم زمان خواه بعلمه. فرانسی ام پروردی خود خوازم به زمانی زکماکی نه به فارسی نه به عربی و نه به ترکی زمانی ما زمانی کردی بکن زمانی که فرمی به فیلی گورانی دملکی سورانی کرمانجی هر هرم هر دقوق هر زرابکی بنویسینم بخوینم بفکرم بپیون چه پیویز که بکمش بونا آزادی زمانی من زمانی ما دبیجن ام هبن یا نبن زمانی ما دبیجن ام کردن ایدی بس هود کارن چند ما این کار بکن ایدی بس تویم ایدی لی خودی درکبن میر زمان و روشنبیری کردی یا رسن آفرینر تیپین کردی لاتینی میر جلادت بدرخان ایرو امه بحثا خبات و تکوشی ناوید برگل و چاندا کردی ده بکن دخلک کنودش برنامه دوربین به اسپونسری مدیایی یا جای گرمنج پشتی گو بدرخانیان دولتا که بهیز دورا بوتان آوا کرن عثمانیان شر وان کرن حتی وشکاندن میر بدرخان سرگون کرن نفی کرن استنبولی و پشترجی او سرگونی جزیرات کرید کرن
حتا داوی تمن خو سلطان عبدالحمید ریداید کوفگر شامی و جان خویا داوی الور بکا حتا گود سال 1886 دا وفات کر لی سلطان عثمانی ریندا کورنوی گوفگرن واره باو کالین خو پرانی اوان کرن حاکم والی پاشا لی لدروی ولاتوان دا کوج شر بلاوان خلاص با و هنگ امین عالی پاراوی بو حاکم جزایل استانبول و دوی هنگی دا خودی کرک دای دا ناوی وی کر جلادت آنگو صبر و سامان د سال 1893 دا جبر کو پر بهوی بو گوجوه تنگی خلاص ببن و روژه که وگرن ولاتین خوا لی مخابن او هیوین وی پیرچون گوره و نگهان سری لی کره وی جلادت او هیوی باو کالین خوا بخوا هل گرتن و دبروان دا خباتی کر حتا روژه داویج تمنی خوا میر جلادت د سال 1914 دا دا انیا قفقاس دا بشداری د شر جهان یکمین دکر حتا گوگها تبریز و باکو د سال 1919 دا او برای خو دکتور کامیران اکرم جمیل پاشا و فایق توفیق سلیمانی دگل نوول انگلیزی لکردستان باکور گریان دا کو داخوازه گلین کرد ناس بکن بری کو پیمانا سیوره بیمور کرن د نوورا حوالبندان و دولت عثمانی دا د سال 1922 دا مصطفی کمال باشا فرمانک درانی بکشتن و سرگون کرنا مالباتا بدرخانیان بولو ترکیه لشونه خواشتن و بشار ولات دنیای کتن حتا کو او براین خوال المانیا بجی واد بون و باوی امین عالی و برای مزن سوریا چونا مصر لباجار قاهره و الالمانیا خوندنا خود یاسای دا بربسری و دست بخوندنا دکتورای کر لی دما کو بهیست شورشا شیخ سعید پیرانی دست بکریا دجه دا خوندنا خول رخکی هشت و خواب شورش وگهاند لی مخابن او شورش ند دم و چاخا خودا دست بکر و داوی بهویتی هات پرچقاندن میر جلادت جارکدن وگری آلمانیا د سال 1927 دا میر جلادت و ممدوح سلیم بکوانلی با آلیکاری ارمنیان کوملا خویبون للبنان دا مزراندن و بجداریا گلک ولاد پریز و سروکن اشیرین مزند کردستان دا د سال 1929 1930 دا خو آماده کرن جشورشا آگری را کو جسینور سوریای ریچی ترکان بکن باو جنسر مردین مدیاد جزیر و اورفای بکن دا کو آکام ارتشا ترکان جسر شورشوان آگری سفک ببا لی صد مخابن وکا کو میر جلادت و حوالین خود خواستن بوان را نچو سری جبر کو هنگ آغا و بگین بن خطه خواب خواج هف نرازی بون و شتر هفد کرن و جبولو میر جلادت جنچاری خواب بشورش آگری وگهاند دا کو دشر دا لکلکا احسان نوری پاشا شربکا لی دیسا او شورش بدست ترکان هات قرمچاندن و سروکن ویج نچاری خوال ایران گرتن و میر جلادت بدرخان جیر گلوان بو لتهران میر جلادت به شهر رضا پهلوی را رونشت و دوزا آلیکاریان کردان لیکر لی شهر رضا خونه دابر تو تشتی کو خدا بر کو میر جلادت بیاوی بکا و ببا شالیاره کی بکیفا خواه لدولتک اوروپی لی میر جلادت بیاوی نکر و پهلوی جی اوبدار زوره جتخوب ایران درانی و بروی دا عراقی دوی چاخه دل عراق انگلیزان شر کردان کر دما کو انگلیزان بهیست کو میر جلادت البغدایا ریتانگی جره چکرن دا کوش عراق درکبا جبر کو میر جلادت بدرخان دوی دمیدا وک سمبول کی بو جنتویا کردرا و داویج نچاری میر جلادت عراق درکت و دیسا خود سوریای گرت پشتی شکاندنا شورش ارارات د سال 1930 دا پرانیان سرکشن شورش و اندامن کوملای خویبون خلناف کردن سوریای گرتن لسر دخوازا کمالیستان حکومت فرانسی یا کود سوریای دا دستهلات بو پرانیا وان لهنگن شورش ولاباتن کوملای خویبون جبر سینور ترکیه و مدور خستن او لشامه جواندن دا کود دوری خوبن ترکیه بن هنگ میر جلادت یک جوان بو د سال 1931 دا بسروکن ایل و عشیرن کردان را به شیخ ملا و پولاد پریزان را کوملک دا مزراندن بناو جوات آلیکاری اجبو کردن بلنگاز لجزیره هنگ سروک جوات الشامه دکتور احمد نافذ زازا بو و الباجار حسک حسن حاجو بو جبر گلک سدمان او جوات پوچ درکت و میر بهیوی بو میر رابو ریکنو دا برخوا خواست به پینوسا خوا آزادی از زمان خوا بلند بکا و به تنا خوا کووارک به زمان کردی تیپین لاتینی دناف کردان دا وشاند بوی الفبه لاتینی یا کج سال 1919 دا پیفا مجول بو و ها د 15 هیوا 50 سال 1932 دا جمارا پیشینج کووارا خوا هوار لشامه چاپ کر و دناف کرد و بیانیان دا بلاف کر دگل کووارا هوار را دروجا یک هیوا 4 سال 1942 دا شامه میر جلادت کوواره کدن بناوه روناهی خورو بکردی لاتینی چاپ و بلاف کر 28 هجمار جوه کوواره هاتن چاپ کرن و بلاف کرن
میر جلادت به بهتری 15 ناوان دوان هر دو کووارن خود دنویساند جبر کو کس نویسکار کم بون و ندخواست گوبیانی زانبن کو او بتنیا میر جلادت جبلی زمان کردی به 7 زمان دنجی زانی بون ترکی عربی فارسی انگلیزی فرانسی یونانی و آلمانی جبلی کووارن گلک برهمن میر جلادت دنجی هبون وک فرهنگ و پرتوکن و دیروکی و هلبست د سال 1935 دا میر جلادت زوجیا و کبانیا وی روشن خانم بدرخان بو جزواج وان کور و کچک لوان زیده بو کور ناوی وی جمشیدا و کجی ناوی وی سینم خانه پشتی کو فرانسی سوریا جلی بونا د سال 1946 دا اف ریکن روزنامه‌وانی لبر میر جلادت هات نگرتن زمان کردی قدغه بویا و هن بهن روشا میر جلادتیا بوریج بر خرابتر دبا د سال 1950 دا جنچاری راضی بو کو بحوال خوینه چیره را حسین بکیبش و مالباتا خطاب را پمبو بچینه لگنده هجان نزیکی شامه بنوی جوی پمبویرا بیره کولا کاروی مامو چاونریا کارکرین افدانا پمبو دا کوب حوالن خورا روسپی درکوا ولسر و بیرجی گلک جران دروشا خودت پونجی و دگوت از لکو جنانی و افدانا پمبو لکو دیارا اوا قدر من د 15 و 70 سال 1951 دا میر جلادت کتوی بیره دا و چو بردلووانیا خوده کوروجا ایرو ناوی وکستر ککگش د ازمان کردستان دا دچرسا کچا میر جلادت سینم خان بدرخان له حولی ردمینا و بریدمه که من دوکومنتری لسر آماده کر نزیک زی بلاف بکم کام تر ده پارچه که جب بینن به دای سینم چل سر باوی خود بیجا کوبارا روناهی گلک رسم تیده هبون نوک هاور فبابود خواست رسم کردا دینه و ازو جمشید مجرا گود چما امجی کردن چما رسمه ما تو دیدانی یا رسمه ما دانی ناب روناهی بله داویجی اگر ویدیو زمان کردی بلو بن جبیر نکن بجدار بند کانال یوتیوب دا و وی ویدیو بلاف کن دناو حواله خودش با افزانیاری بگهنا بهتره خلقه و بمینند خوشیده دامزمنری رخصتنا خوی بونه هوارا گلی خو باوی الفابیا کردی امی دوی برنامه خدا لی استانبول و ولات دو شوپا میر جلادت بدرخان بگ بکوین گلان سال 1830 دا لی استانبول مودای د کوشکا بدرخانیان دا هیورزه هیه هفجینا امین علی بدرخان بک سمیه خانم یه بوالده لیزار نای گازی دکتر دکن دکتر تی زاره جحمله دی دردخه دی خلاص که لیزار مریه بردست یک زارا مری جپیش چاوی دی وندا دکه دبه داتینه کوشکی حوشه دین او دی داده کهن لی 22'sinde zarını zar edikeve zar nemriye Celadet Bedirxan diji
بدرخانیان بهتر لی هرما Kadıköy dimine. Bostancı, Fenerbahçe, Cevizli, Göztepe. Koşka Emin Ali Bedirxan Bekji Kızıl Toprağı'ya. Celadet 5 saliye vek xewneketi birawiya. Malbat hemû bi hevreye pîrozayê dikin. 22 avrêla 1898 da Migdat Bedirxan Bek li Qahirê Rojnama Kurdistan weşandiye. Dünya bexşandiye malbatê. Çend heb jî ji wan re şandine hemû malbat bi hev re pir bextewarin. Celadet Bedirxan jî yê pêşe rojê da heman bextewariyê bibexşîne malbatê. Celadet Bedirxan perwerda xuya ewilîn li malê berdestê dadikan dikire. Bîra stî bi çîrok û meselokên Kurdî teşe dide rihêwiya. Ji dadikên biyanî jî dersên Rûmî û Fransî dide. Daykiyan Çerkes bû. Bes bawkiyan zor deyewîst ke Kurêwî bi zimanê xwe qise bikin. Leber eme Hecî Qadirî Koyî ew wexte li Stenbûl bû. Dihate lelayê ewan bi Kurdî qise dikir. Êtir nazanim soranî bû ya kurmancî bû. Yê muhim ewan zimanê xwe li bîriyan neçû. Ew zor behsî bavkê xwe dikat. Ew lêre mesela demînî resmeke ye Emîn Alî Bek legel Süreyya û Celadet û Kamran. Çaxê dibistanê da ew birê xwe yê Kamuran bi taxa Fenerbahçeyê diçin dibistana Halileyî Mehmûdiye. Dibistaneke taybet e dersan jî Fransî dibînin. Heftê 2 roja jî diçin Perayê li wir jî ji ber destê mamostekî İtalî dersên kemanê dikirin. Ji pey vê dibistanê her çi qas diyawiya ji dil jî dike bavê wî Emîn Alî Bek ya xwe dike Celadet dişîne dibistana Harbiyeyê ya leşkeriyê. Di 23 Adar 1906 da şaredarê İstanbulê Rıdvan Paşa ji nêzî îstasyona treneya Göztepe'yê tê kuştin. Li wê demê Alî Şamîl Paşa fermandarê Üsküdar û Selîmiyeyê Ebdirezak Bedirxan Bek jî di sarayê da eza ye. Rıdvan Paşa rika xwe dike wan navbera wan ne baş bûye. Ew kesên ku Rıdvan Paşa dikujin nasên Bedirxaniyan e. Bedirxanî tên dewanbarkirin. Alî Şamîl Paşa û Ebdirezak Bedirxan Bek tên girtin, yêndin, bi malbatî tên sirgûnkirin. Ne bi tenê malbatên Bedirxaniyan. Bê pirole kesên ku silav dabin wan jî sirgûn dikin. Xwe wisa winda dikin ku hêjmar digihîje 3000 kesî her yek cihekî. Emîn Alî Bek jî bi malbatî sirgûnî Ispartayê dikin. Celadet Bedirxan wê gavê 13 saliye. Di sala 1980 da hemû muhalîfên Ebdilhamîd dibin yek û meşruiyeta duyemîn tê îlan kirin. Ev dibe wesîle sirgûnî vedigerin ser hîmên xwe, Bedirxanî jî disa vedigerin İstanbulê. Evet, tiştekî gelekî nexweş e.
كمير بدرخان دركرا لجزيرة بوطان حمو مال باتاوي تيكتشو يعني اك برن اسطنبولي اك برن نازانم كدري يعني جيانيان بتواوي تيكتشو او بنابري براستي كارساتك زور مظنبو بو بدرخانيان يعني جيانيان زور تبرهبو يعني روجك ليري نيان دزاني تشيبكن يعني أصطقيت أبوريش زور ناخوش بود بس أوانيش الحمد لله تحملي أمشتيان كرد وقوتين إما كردين وهر كردبين يعني نابلين والله آخ من بوما بفرنسية بوما بنازانم شي من كردم وكردمين وحموج يعني خويان درخانيان كرد بو كردواري هناك جبو جانان دخوازن هناك جبو جانان جان درباست بن جلدت بسال 1912 دا ادی خورتکی به بجن و بال و بده و خوین شیرینه چاوی همو کچکن جیرانا و یه ناس وینه لی چاوی وی جبلی کچکا جینارا مراد یاپوی کسی نابینه کچکشی وکوی به بجن و بال و بده و چاو هنگوینه اف پرا پالاس شاهدی و مالوانیا عشقوان بکه در سال 1914 دا tam tüvdereki dergistayı dikin şer cihanı yekemin despit ki rayadarın Osmanlı'nın aligiri Almanya'yı Ser Sultan Mehmet Reşat pekutiyan çedikin o Osmanlı'yı tevli şerdikin Celadet Bedirhan ve gave eniya şerre Bakü'ye ji fermandaran به گوه خود بیسه دبیجن مزو قداندن دور یا لویانه جناوا وی آگری ساو دفلته و ودگره استنبول جپی شهر جهان یکمین جلادت بدرخان بک ودگره استانبولی لیور جال اوغلیه در روزنامه سربستی دا دست به کار که روزنامه سربستی مولانا زاده رفعت بک دردخه اف روزنامه جراد بوک دبستان بخوشی دبیجه گر کو تجربه این روزنامه سربستی تونه بیا هوارو روناهی در نکتانا جپی شهر جهانی یکمین نقشه جهانی جنواتی دیار کردن کردجی دناف لفو تفگری دنه در سال 1918 دا لور استانبولی دبن سروریا سید عبدالقادر دا جمعیت تعالیا کرد تیاوا کردن باوی جلادت بک امین علی بدرخان بک جی جیگری ویه
انگلیز ده هاوینا سال 1919 دا جبو پولیتیکا خوی درباره کردان دا شیمبر بکن مجر نویل بیوردار دکن جبو راپور که آماده بکه ویا دشینن باجار کردان و آلیکاریه جی جمعیت تیالیا کردستان دخوازن جمعیت چی؟ جلدت بدرخان بک و کاموران بدرخان بک تevli مجر نویل دشینه دماتنی حلبه اکرم جمیل پاشازاده جی تevliوانده به شانده ج بنخط واته رهای مردینی سمسور و ملتی لیکولین آده که هفدیتنا چید که مزنین کردان را حاجا مصطفی کمال شانده چید به پر عاجز به و سا عاجز به که جسالان شونده دما که آخافتنا خوی نوتوکی دا یه بحثا به شانده ای بکه خبری ده لشکریا هرمی لشکریا علزی دو شانده اید که به شانده ولات ودقته شون چه استانبولی مصطفی کمال و گروان تجاری جبیرناکه الان دیگه زمانی خود هر دری خبرده افجی دیاره که روژه نباش بندوانن جسرویه که جلادت و کاموران 27 ایلونا 1920 دا به کشتیه که جی استانبولی و مالبات بدقتن برای خودن اروپایی دچن مونیه دو بریوان 2 سال ورن تفیق و صافتر او لور زانینگه دخوینن کاموران لور حقوق خاندیه یه لور دکترای بکه جلادت چی آلمانیای بشا حقوق دخونه سر ویژه او زمان آلمانی دخبته گلک بیر استانبول کردو چونکو ازانی چی ماموی علی شامل پاشا من چوم وكو قصرك لاسطنبول هبو لسر بوسفور طبعا ترك برديان ويستا كرديان نبا اوتيل جيقايك او اندخوش لبي دادنشي او بوسفورة لبران بريتو يا دي مخابني ترك برديانا وحتى يعني مثلا كشتك دبي لازمها بربدي ونيا هيك برديان و دريان كرد وتشوبو طرابلس غرب ونازامتي ولوي امري خواكد يعني ديروكا زور درجة ازاني شي استا هدي بيرانين ياخدم بيسينم زور تشتل بيرامنا دخازم خلفي في زانن يعني جيانا وان تشاوابو جپی شر جهانی یکمین روشا آلمانیایی نباشه هیلا آبوریه دا قیرانه که مزن هیه دمه که شون دا پری میر جلدت و برایان خلاسته به میر جبو هن روزنامین آلمانیایی گوتارین درباره چانده دا دنویسینه لی تیره ناکه پری جغاری نابینن و بروژان کارتولا دخون مها چله دا صوبه و ناخن میر جبوه کار انشاءات و چاندنی داد خبته لی او کار جی زیده تونن دورا کلکسیون خوی پولا درفوشه بیرا جلوبرگن سرخو هیتلر ده 8 مجدار 1923 دا darbe که چید که هرچقاس سر نکوژی دیاره دفخون بیه یه دسا بجربینه و گلک خوین بیرجاندن جلادت بدرخان بک 22 گلانا 1925 دا جه آلمانیای ترک که دچه مصری قاهره لبا سوریای بری خود
دی و باوین وان جی لورن باو لور دمره ده شیناوی دا ج سالان شون و دوست خوی قدیم ممدو سلیم بک دبینه ممدو سلیم بک جی ولات و استانبول ترک کریه هاتیه سوریه لانتاقیای دشی ولات سرهلدانا سال 1925 یا شیخ سعید هاتیه جیاندن گله کس هاتنه کشتن و بنخط بونه سوریه عراقی و لبنانی گله کردشین ممدو سلیم بک به جلادت بدرخان بک را بحثا پیدوی ریخستنه که نود که اف هش جلادت بدرخان بک داشی رودنی هردک به هفرا لبنانی و سوریه کردان و دوستین وان را هردیتنا چیدکن بینج جوتمه سال 1927 داشی باجار به همدونا لبنانی ریخستنا خوی بونه آوادکن دبن سروریا جلادت بدرخان بکدا ساله که بریویا برای حسکی تیلی لچای آگری سرهردان دای دست بکرین اوجی قدر خو به سرهردانه و گریدن ایسان نوری پاشا بیوردار دکن دشینن جای آگریه جبو سرهلدان و خوی بون دناو جواکا 4 پارچه ولتا ببه پره و جارشی میر جلادت بدرخان به چند کسان دچه باشور و روشلات دخوازه جواکین وان دراجی راک سرپیا لی روش جواکی میر پردیشینه جبر که جهف خوین رجاندنه و نیارتی کتیه نوا جواکی پرناکشینه هاجا دولتان و سردانیا میر چیدبه تایبتیجی یا ایرانی دو شانده اید کهون میروان شون وادگرن سوریه ده سال 1930 دا لشکر دورا چیای آگریه دجرین سرهدان دکبه خطری روبر و اندامین خوی بونه جبو و دنگاوه بشکنن پنج یکینان آواد کن جبن خطه و ایریشی سر خطه دکن ج برپرسیار وان یکینان یکشی میر جلادت بدرخان بگه سینورژی در باست بن لی دماتین سر خطه او عشیر جبو آلیکاریه پرستانه سر پرسخو ناسکنن یکینه به شوم واوت کردن فرانسیس روبر و اندامین خوی بونه سرگونی شامید که وشون داتر دستی وانا تشتنایی و پرناکشینه سرهلدان دشکی جپی سرهلدانا آگریه جلادت بدرخان بک شور داتینه قلمه هلدکره ل شامه دا مالک دکره به تجربه این سالان تفداره که کوواره که دیگه جبر که دنیا لهمبر ایشا کردان گر لال و گوره ناوی هاوار داتینه ده 15 گلانا 1932 دا هاوار دست به وشانید که جلادت بدرخان بک نه به تنی برپرسیاره همان دمیدا نویسکاره لی نویسکاره که ریزه دا نینه به چند ناوان دنویسه به همان دمیدا کتکاری ویشی و دمی تیپین کردی ین لاتینی شامی تونن ده چه بیروتی تیپان چیت کتینه
روزنامه مطبعی دا درکه بر ساعتان اوجی دخبته تیپان ریز دکه هاور دبه دبستان جلادت بدرخان بک جی د کردی لاتینی دا دبه اکول بریگو از هرم سوری یعنی بریگو از جبر هرم هوار در دکت از دسیهو نهات چوبم او دسیهو ددوات درکت میرگو هوار بلابک بيجوا هواري كمجي هواري كمجي طانين من الفيدر الدان خلكي جبوقو بخوين هما بعلمن ميرجي دقو احمو وظيفة قالكي مقدس كي دقو داهول وزرنا احمو قالكي خشن جبو ناوروکا هواری بهتر دولمند بکه جلادت بدرخان بک دکه دو دنگ بیشکی دوست جرا بحثا احمد فرمانی کی دکن لی احمد فرمانی کی سرخطیه جلادت بدرخان بک ایواره که دو حوالین خود ده جمع خو و سینور در باست بن دینه گنده احمد فرمانی کی مجاری جراوت که احمد فرمانی کی مروه که بخته قد یکی ناکد دا جمال خو تن بلورا خو هلده ده تاوی جلادت بدرخان بک درد که حیا روژا مرنه یه به هف رابن او جیروک مسئله و ستران خواه دولمندیه که ده ناوروکا هاواری وسا به جلادت بدرخان بک را گریداییه جدو جلادت بدرخان بک یه به تنی 40 روژا بجی احمد فرمانی کی هوا و کردکی ما اوش بنابر بود شام تاخا کردا دجیه تحات مالامه از جمشید ام ترونشتن چیروک بو مدگوت و سترام دگوی گلا خوش بو تاكو إما تقول ناو عرب قوربون مطاب خانة إما فرنسي بو مثلا زماني فرنسي بو تاكو إما ديروك خوش بير نكن زماني خوش بير نكن هبو نبو بلش خده مصدر نبو شنقامن بنقامن أمشتانا أزو براي من جمشيد ما تخاشت أم بتشنج دربة بليزن قال زاروكا لا لازم أمرونن قهي خبدن أحمد فرماني كيكي وأبا قالك باشبو زماني خو جبير نكر وزماني ما ناس ناما ميا حميمة كردي خبر ددا وباشي كتابك هبو انگه بابه من ورگه رابو با کردی ناوی جونی و جمعه ما متخاند الفابه همجی هیدی ما متخاند ما بو ازو برای من جمشید چما هر حفتي لازمه مشاعرك جگرخين اجبر كربا ده 8 سال 1933 دا لسر خواسته که دوستو اولان جلادت بدرخان بک جه مصطفی کمال را نامه که دشینه او دوروتی و پولیتیکای وان درباره کردان دا رخنه که جبو دهمین سالوگر دامزراندنا کوماری عفو یکتی اعلان کرن کرد لدروای ویتین هشتن کرد تنتین حسباندن و قدخه سر کردی لب گراند به آخافتن ده جزا کرن دوتمان بهار جوانیه زبستان کالی وره دوتمان وره ازی ده زبستان عمر خدا بهاران پیشکشی تبکم اره و داخازا جلادت بدرخان بک روشن خانم به برسونای له هر دو ده سالا 1935 دا جیانا خو دگی هیجینن هف جورا کی هبو قدغه بو کس بچته دا
حتى او المال كاردك او جي تشنبو بتشاويري كاغزك منضابة قلمك تشتن هولي يعني تي قالك باش تي بيرامن وقت مش دبستانيت هاتن جبر دري مصلاب تكر وشاواني ماشي فلان وامشون اوضاخو امشون كاريخو يعني فيعني او تشتوي كاغزينوي بوي قالك تشتكي قرنق بو يعني حز نذكر كاس دستي خو بكت ناكو تشتكي ونضام با تشتكي بدرة عم تشتكي هولي ووكو باش تبي رامن يعني وقتكي وي هبو بو نویساندنه بو رونشتنا ناو اوفیساخو هجده طبق 1935 دا زیر بوکه زیرن روشن خانم درفوشن و هجمارا هاواریه 26 دردخن و پیرا هاوار حیات دمک دریج یه نی وشاندن جبر که ادی درفت وشان اتونه روشن خانم ماموسته بار مالی سرملیویه ده 15 نیسان 1941 دا هاوار جاردن دست به وشانید که به هجمار خویه 27 مین جلادت بدرخان بک به وی واجی نامینه دماشر جهان دویمینه جبو روشا سیاسی بنرخینه روناهی جی دردخه برایویا کامران بدرخان بک جی لبنانه روزنامه روژا نو دردخه همان دمه لبنانه رادیو که کردی تیوکنن دبن سروریا واندا دوی داشی دسا روژف دنه نرخاندن مدی جار که چل فارسیکول درگی هواری هاتن مبرن مالا احمد سیدا و مبرن مالا مجید دریعی و لوی دریجی هوار سربست بو نه قاچاق بو و مدرس هواری کن مبر گنداجی مش ملا حسن رمگو امی هواری ببن ترکیه باکر مگو می بن ترکیه منگو باکر ملا حسن گو چه دبه ملا حسن ناوی سیز لاماش مرگوت والله جارا اول از هاتم ترکیه من ناو اومریال ویدری بلا کرن دوانم 23 هوار بمره بود 23 هوار مدان ملانا و مدا شیخی وی گندی یک شیخی وی گندی جردگو طیفور و مددل جبگراوی قویلر کوی نهایی مددل جبگراوی دان و آدمی روژه جاره از چون باتمانه از بوم میوان شکریه امین پریخانه از بوم میوان یکی ناوی وی دابومو از بوم میوان ویو ولا شکری بان چند ملاکر و هوار بلاکر داوا و هن به هن ریام فره بو مبر دیار بکری جانب یلدرم هبو اوقات بو مداوی و ملستلیله دو زلام ناس کرن و اوان زلاما دیجا هوار دشاند استانبوله جا عبدالرحیم رحمیر لی به دایوبونا شرا خزاب دسا سر کردان داد باره انگلیس باشور ایریشی کردان دکن روشلات محابات هلدو وشینن فرانسیس سوریه جا عربان را دهیلن هوار روناهی و روژانو ادی ناین وشاندن دنگ رادیوی جی دی براندن جلادت جدوان ادی خود ده سر خباتا فرهنگکی سالین خوین داوی به ویرا مجولده به فرهنگا بابی منی کردی مخابن سال هفته دیامن وقتی بیان آزاره شانده بو کرارو زانیاری البغدا
لي باش كوهي خلنا داني يا مهم ما أزو صلاح معاني مال 6 بيت كيمبون فما بشتي چل صال مكاري بوب عريكاريا بري سروك مام جلال ما شابكر خيالي بي ثقافة بو خاندن بو دبر أما وكو دزاني صالت سيودو يكمين روجنامة كردي بتيبي عربي ولاتيني درهنا ككرد لازم بخينن لازم ببن بمروف نبلين أم كردي دو آوا خويا بكنا ف أوي ككرد لازم خندوان بن لازم تيجهشتي بن بزانن ولاتي وان چيا ديروكا وان چيا چون هاتيا برچكرن او اشتكي زور زور گرنگ بوبوي اي ليه مخابني زيچو اي فبر استنجت ابوري چو لقال حسين بش بامبو بچينن گندك نزيكي شام نزيكي دمشق هيجاني بيدلين نبي مخابني كوت نابيره وعمري خوكر يعني عمري بس 16 صال بو وقتها گنده هجان جهه گومیر اذرونشتم ومسوند خوار لبروي مگو از دفش دوجا تناقرم روژا 16 تیرمه سال 1950 دا دما بنبو آو دادن بیر هلدوشه میر دکشینه ناوا خو و میر گرام بریندار دبه را دکن نخشخانه لیمیر خلاص نکن وی لشامه لکلکا کالکه وی میر بدرخان مزنده دسپیرن آخی سیاسی بخبته و به عالی پیوندیدار را داندون و ستاندنان پیک بینه و دیالوگی بکه داکو بکهجه ناوروکاوی و مسوگر بکه کنفرانسا یک ریزی و یک هلوستی کردی نروجاوای کردستان قابشلو 26 نیسان 2025 زماني عربي خندن انعقد كونفرنس وحدة الموقف والصف الكردي في تاريخ 26/4/2024 چش 4/2025 کنفرانسا یک ریزی یک هلوستی کردی هات الدار خستن پشتی چندان و ساندن برفره لگل دوست و برادران جبوی بشداریا و به بشداریا رخصتن و پارتیان کردی و رخصتن جواکا سیویل و
رخصتن جنان و جوانان و جهم و نافچین سوریه جبوی گهشتنا به یک نرین و یک ریزیا کردی جبوی چار سرکرنا پرسا کردی لسوریه دوی و قناخا گرینگ و هستیار لسوریه 2024 هذا النظام الذي استباح حرية وكرامة الشعب السوري بكل مكوناته القومية والدينية والمجتمعية ودمر البلاد على كامل سوريا وقتل وشرد وهجر الملايين من أبنائه وبقدر ما قدم لگوری کو قربانی کو گل سوریه پیشکش کرن و کار جبوی پیکانینا آزادی هر وها گل کرد لسوریه قربانی مزن پیشکش کرن و بهزار شهیدان لبرانبر و رژیما کو هبو پیشکش کرن وربط دوما نضاله القومي بنضاله الوطني لنظام ديمقراطي تعددي لكل السوريين وانطلاقا من المسؤولية التاريخية واستجابة جوی پرسیاریا دیروکی ایدی نرینه که سیاسیه کردیه هفبش هات پیک آنین جبوی چارسریه که دادمندانه جبوی پرسا سوریه و یم بشدار گهشتن نرینه که هفبش دو کنفرانس ده وتقدم مقاربة واقعية لحل عادل وشامل للقضية الكردية في إطار سوريا موحدة بهويتها متعددة القوميات والأديان والثقافات ويضمن دستورها الحقوق القومية للشعب الكردي ويلتزم بالمواثيق والمعاهدات الدولية لحقوق الإنسان ويصون حرية المرأة وحقوقها ويمكنها من المشاركة الفاعلة في كافة المؤسسات السياسية والاجتماعية والعسكرية وبإقرار الكونفرنس هذه الرؤية الكردية المشتركة فإنه يدعو إلى بفين نرينا هفبش وببا بنجهك شبوي ديالوغان اجتماعي چه دناف آلية كردي بخوب خود به يانجي دناف وانو ريفبريا نويا شامي دبا وهروها همو آلية دنين سوريا وآواكرنا سوريا كانوا كو بيكو تبك هاتا بدور خستن دوري ونرينا يك آلي رومتا همو آلیان و همو پیکاتن به پاراستن هر وها سوریا رزگرتن ل سینورن ولاتن در دورا خو بکه د کنفرانس ده بریاراتن کوشان ده کردیا هفبش د نزیکترین دم ده به پیک آنین و پیوندی لگل همو آلیان پیکرن جبوی جیبجی کرنا ناواروکاوی قامشلو 26 نیسان 2025 بەڵێ دکتۆر گیان بمان بوورە کە تۆمان ڕاگرت بەڕاستی ئەمە کۆنفرانسێکی زۆر گرنگ بوو بۆیە دەچینە لای هاوکارم هێویدار بۆ درێژەدانی بەم کۆنفرانسە و بە گرنگیەکانی بۆتان باس دەکەم. گەلێکی سپاس زۆر سپاس لونا ئەمێ بڤان سەرنوچەیان دەست بەوێ دەمژمێرێ بکەن. کنفرانسا یک ریزی و یک هلوستیا کردی لروجاوای کردستان لباجار قامیشلو بریوچو 400 میوان جهمو آلیین کردستان تیده بشدار بون فرماندار حسده گوت پیوستیا سوریانو دستور که نناوندی هی که همو پیکاتیان لخوا بگیره. افسروکی دم پارتی تونجر با کرهان راگهاند که آشتیا لگل کردان خوشگذرانی تینه ترکیه دوی هر کس انرژی خواه جبو دموکراسی و آزادیان خرج بکن. ایرو ده چارچوبه لیپرسینا شارداری باجار مزن یا استنبول ده اپراسیونک هاته کرن 5 کس هاتن گرتن. ناوندا چاودێری ئاردهەژان یا کاندیلی ڕاگەهاند کوژ 23 وێ مەهێڤەل باژار ئستەمبولێ لە تورکیە 445 پاشلەرز و ئاردهەژ چێبوونە.
تماشاوان نێژە کۆنفەرانسا یەکڕێزی و یەکهەلوەستیە کوردی لە ڕۆژاوای کوردستانی الباژارێ قامیشلۆ بڕێڤەچوو بەریە خولەکێکێ ئەنجامنامەیە وێژی هاتە خوێندن نونەرێ سەرۆک بارزانیت کۆنفەرانسێدە بەشدار بوو هەروەها شاندەکە دەم پارتیێژی li wir amade bû konferansê de bi giştî 400 mêvan endam hatibûne vexwendin her du aliyên siyasî û rêkxistinên sivîl di nava wan de bûn mêvan ji Rojhilatê Kurdistanê jî amade bûn fermandarê giştiyê Hesedê di gotarekê de behsa armanca konferansê kir got konferans ne ji bo perçebûnê ji bo yekîtiya axa Sûriyê ye yekgirtina Kurdan yekgirtina Sûriyê ye xurtbûna Kurdan xurtbûna Sûriyê ye Mazlûm Ebdî got jî pêwîstiya Sûriyan nû bi destûreke nenavendî heye ku hemû pêkhateyan li xwe bigire li ser navê şanda Dem Partiye Hevserokê DBP keskîn bayindir gotarek di konferansê de pêşkêş kir ragihand ku Kurd niha pêşengiya du tiştan dikin yek ji wan aştî ye ya din jî azadî ye bayindir got jî ew hêvîdarin bi vê konferansa li Qamişlo Kurd zêdetir yekrêziya xwe biparêzin îro ev civîn ev konferans em hêvîdarin wê nîşaneya wê tacîdar bibe ku Kurd ji hevûdûra yekrêzî hezkirin yekîtî û helwestê azadiyê îro li gel hevin û wê li ser vê bingehê li ser vê esasê wê Kurd li erdnîgariya xwe li welatê xwe rojhilata navîn cîhanê bibine gelekî qedîm gelekî dîrokî gelekî ku helwestên azadiyê û aşîtî dixwazin ji gelê me re ji me re pîroz be serkeftin be û serkeftin be Belê temaşevanê nêja dawî li konferansê hat bi awayekî fermî encamnameyek jî di konferansê de hate xwendin di dawiya wê de Fewza Yusuf ew encamname bi zimanê Kurdî xwend û ji aliyê enekesê ve jî nûnerê enekesê encamname bi zimanê erebî pêşkêş kir bi awayekî giştî di encamnameyê de gotin konferans di qonaxeke giring û hestiyar de li dar ketiye bingeha li hevkirinê ye hem di nava Kurdan de hem jî di navbera Kurd û Erebên Sûriyê de di navbera Qamişlo û Şamê de mirov dikare bibêje gotin wê şandeke hevbeş jî were avakirin weke encameke vê konferansê şandeke hevbeş wê were avakirin ji bo ku bi aliyan re dan û stendinê bike êdî ji îro pêve şanda ku ji vê konferansê derketiye hatiye dest nîşankirin wê dan û stendinan bike em ên habinê rinka di encamnameyê de çi hate gotin li bajarê Qamişlo piştî diyalogên demdirêj û hewedanên spasdar ji heval û birayên me ve bi beşdarbûyîna partiyên Kurdî rêxistinên civaka sivîl tevgerê jinan rêxistinên jinan û çalakvanên civaka Kurd yên serbixwe ji herêmên cudayên Kurdî li Sûriyeyê bi armanca pejrandina dîtineke yekgirtî ya Kurdî li ser avakirina Sûriyeke nû û beşdarbûna di teşedayîna pêşarojê wê û çareserkirina pirsgirêka Kurdî de di vê qonaxa girîng a dîrokî di Sûriyeyê de piştî hilweşandina rejîma zordar li Şamê di heştê kanûna pêşîn a 2024 de ev rejîma ku azadî û rûmeta dêrê Sûriyeyê bi hemû pêkhateyên wê yên navbendiyên netewî olî û civakî binpêkir û welat li seranserî erdnîgariya Sûriyeyê wêran kir û bi milyonan ji gelê wê kuştin koçber û penaber kirin û herçend gelê Sûriyeyê ji bo hilweşandina wê rejîmê û bidawîkirina zordariya wê û bi destxistina azadî û rûmeta xwe
قربانی پیشکش کرد گله کورتی لسوریای ده روبرونا و رژیم ده گله قربانی مزن و به هزار شهیدان به دهان سالان تکوشی کرد دا بزرگداری ها ندوی جسر خوراکه و ما بخواه یه ندوی دست بزن هر تن تکوشی نخواه یا ندوی به تکوشی نخواه یا اجتماعی بگیره دا جبو آواکرنا سیستم که دموکراتیک پر عالی سوریایی لسر بینگاه بدبساری بیروکی و جه پیدوین قناغ همی آواکرنا دیدنه که سیاسی هلبش کردی که اراده که کولکتیو و پروژه که راستین جبو چارەسەری که دادمندی جبو پرزگری که کرد سوریایی وکه دولت که دموکراتیک و نناوندی نشان بده بشاران دیتنا هربش کردا که جی کنفرانسی را هاته پیشکش کرن وکی برگه که دامزینه که اراده که کولکتیو دیار دیگه و نزیکاتی که راستین جبو چارەسەری که دادپرور و بفرق جبو پرزگری که کرد دی چارچوبه سوریه که یکم دیده به نظامه خواه پر اتنیک پر اولی پر جاندی و پر ندوی که دستور اوه مافی ندوی ین گرد کرد گرانتی بکن پابندی پیمان و ریگفتن نام ندوی ین مافی مروبان آزادی و مافی جنان دی پاریزه و دیهنو که او به باندور بشداری همون سازی سیاسی جواکی لشکری و اولهی بلو به پجراندنا و دیدنا هربش کردان کنفرانس داخوازا پجراندنا و وکی بینگه هکی جبو دیالوگ ندوی دیگن چه دنابرا حزب سیاسی کرد بخود به چیجی دنابرا وان و ریببی انو یا لشامه و حموس حزب دن این ندوی یه سوریه ده او بشداری آباکرنا سوریه کنو دبک و حمو گل خواه دناب خود بگیرن بیکو یک جه پیکاته انوی جهوله راکه آنجی پیشگوه بکن دوی ذهنیت یک آلی درامان و پراتیکه ده که رومت و مافنوان به دستوری بی تو جوره جداهی ده پاریزن و سوریا رزیل تکیلین خواهین هرمی و یه نتویه بگره و فاکتوره که آرامی و اولهیه لهرمه ده انجام ده کنفرانس بیارده که دزورترین دم ده شانده که هربش کردی به آبا گرم لسر بینگه ها پیکانینا به دیدنه جبو راستیه که سیاسی بخرده و به آلیه پیوندیدار را داندون و ساندنان پیک بینه و دیالوگ بکه دا کو بکشه ناورو کاوه و مسوگر بکه کنفرانس یک ریزی و یک کلوستی کردی لروجاوای کردستان قامش رو 26 نیسان 2025 بله تماشاوان نیجا انجام نامه یا کنفرانس یک ریزی و یک کلوستی کرد بول روجاوای کردستان خالین گرینگ یک و دما پیشته و یک کار لسر بکرن ده انجام نامه دجی مروف دکاره ببینه انداما دسته سروکاتیا پیده فوزا یوسف به کردی خوند و محمد اسماعیل سروک انا کسیجی انجام نامه بزمان عربی پیشکش کرد تشتا گرینگ اوه کوه کمیسیونک انگو کمیتهک
وره دست نیشان کرن جوی کنفرانسی دما پیش ده چلگل شامه چجی دناوا کردان بخوده ایدی او کمیسیون و سرپرشتی و پیشنگی دانوستندنان بکه گوتن دمکه هستیار ده هاتیل دار خستن و هیوید کن کو ببه بنگه هک جبوی خردبونا هلوستا کردان و خردبونا کردان دناوا سوریه دجی وکه کو فرمانداری گشتیه حسد مظلوم عبدی گوت خردبونا کردان و تیواتیا خردبونا سوریه جی بحثا نویساندنا دستوره که نوجی کر مظلوم عبدی گود دوی دستورانو یا سوریه تمام پیکاتیان مافی تمام پیکاتیان لخوا بگره یک پیکاتل در ویوه دستوره نمینه اما بچن آمده تماشوان نیجا بنه رنکای دی لباکور کردستان و ترکیه چرو دل آمده انها کنگره که روزنامه‌وانی لسر مثلا بکارانینا مادین هشبر تی لدار خستنه میبنیرن چد بیش. آواکرنا خطای کدی او هلوستک جواکی هیا. سیستم کاپیتالیست تریاکی وقت چک بکارتینه. جواکی جنرخین اخلاقی قطب که او بکه جواکه که بیوین جوانان دکه هدف او به تریاکی بلاو دکه. جبرکو تمنی بکارانی ناتریاکی لکردستان داکتیه نستالیه اف یک به آوایه که اشکره نشان دده کو اف پرسکریک نتنه پرسکریک که تکسسیه ده همان دمیده پرسکریک که پرگالیه جی فهوشی وقت تریاکی یک جسوچین هری مزن این لیدجی رومتا مروف او جواکیه دماکو پرگالا کپیتالیست لاشه مروفان و دگو هری نماشه به هلوشاندنه جی وکی روشک خوزایی نشاند ده. تکوشینا لدیجی فوشه نتنه به تدبیر این جزا کرنه. ده همان دمه ده به وگوهرتنه که بر بکوکا خواه پیکانده به. ده وگوهرتن خزانیه نبونا پروردهیه و پرگالا کو مروان بر بهیوتیه و دکبه بکه هدف. جبرکو فوش نهل بجارتنه که. لی انجامه کو جهلا بهیوتیه و هاتی فرض کرن. لی بله امی وی روشه قبول نکن و ناکن جی. بانگامه جوا کرایه. تکوشین آلی دیجی ماده ان هشبیر و فوشه نپرس کره که کتکاسسیه. مسئله وجدان و سباروجا وی جوا کرایه. یک پرس کره که این بندگهین این جوا که بیره خستن بوینه. جواکین کو لسر بنگه که راست هاتنه بره خستن کرن دکارن پرسکریکان به ویرنگی ین کانگرینیک چاره سر بکن. لیبله جواکین کو نکارن بنگل هف به پاراستن دمینن و هرتم راستی پولیتیکاین قریش این دستلکداران تین. آزادی بنو و آواکرنان نرخین خوین فردی آنجی دواکی درباست به. جوات دماکو برهمدار و بخوره دناوا آشتیه دبه یکیتیه پکبینه چاره سریا هم پرسکریکین فردی و هم جین جواکی پیکانده به. او نرخین هنه نتنه جبو تاکه کسی پیش روژاته وحیا جواکی دیار دکن. جواک انجاق بجیان کرنان نرخین خود کاره وکا خو ببینه و خو بپارزه. پرسکریکین وکتریاک خزانی، فحوش و گندلی نتنه پرسکریکین تاکه کسی نه. ده همان دمه ده پرسکریکین پارگالینه. چاره سرکرنا وان پرسکریکان جهجمندیا تاکه سسی و ادتر بره خستن کرنا جواکی را پیوسته. پیجاویا آوا کرنا جواکی لسر بنگه نرخین اخلاقی و جنوب بره خستن کرنه لسر خبونا جوان و جواکی جنه گردکه. او بنک هر کسی و دخینه بر پرساریه. جوان نو، جن نو، ام هزا پیشنگ آویت کوشینه نه. ام همو جهش برنکو سبروش و آزادیامه جمدستینن را ببیجن نه. مالبات نو، ارکامه هری بنگهین ایکو ام زاروکین خواه جلپین و پرگالا بجهری رزگار بکن. ام دکارن برخستن کرنه و چرخا جهره تک ببن. ریخستن انگرسه دموکراتیک. ام همو جی چاره سرکرنا و پرسکره که برس پرسیارن. گر صدما هبو نامه
چارەسەرکردنا پرسگرێکێن civakî wê çaxê niha em bi hevrete bikoşin. Bi Kurd û Kurmancî em hemû berpirsiyarin. Em ê yekser ji Amedê biçine Qamişlo nûnerê Serok Barzanî Hemîd Derbendî diaxive. Ev konferans gaveke girîng û dîrokiya hewlên avakirina yekrêziya Kurd û destnîşankirina dîtineke yekgirtî û hevpare ji bo dîtina çareseriyeke dadmend ji bo pirsa Kurd ku bejdariya rastîneya gelê Kurd di welatê we de misoger bike. Her wiha bibe sedema bejdariya we ya dibe avakirina pêşerojeke çêtir ji bo hemû Sûriya. Di vê çarçûpeyê de dixwazim spasiya hewlên birêz Mezlûm Ebdî û yek bîne. Her wiha em piştgiriya çêkirina destûrekê dikin ku garantiya van prensîban bike û ewlehî aramî pêkvejiyan û lêbûrinê li welatê misoger bike û biparêze. Ev gaveke bingehîn e ji bo avakirina pêşerojeke geş ji bo hemû Sûriya. Ku garantiya mafên medenî, siyasî, abûrî û civakiyên hemû hewlatiyan bike. Rêzdaran, dixwazim du bare bikim ku yekgirtina Kurdan û avakirina bingeheke hevpar deriyê bingehîn yê çareseriyeke dadmend û yekjariya pirsa Kurd li Sûriyê. Li ser vê bingehê çêkirina şandeke hevpara Kurdî ji bo diyalogê diger rêveberiya nû li Şamê gaveke pêwîst ya berbirbeşdariyeke rastîneya ji bo avakirina pêşeroja welat û misogerkirtina mafê gelê me meyê Kurd û bejdariya aktîv û di pêvajoya biryardana siyasî de. Her wiha em tekesî li ser girîngiya xurtkirina peymandiya birayetiyê û di navbera Kurdan û hemû pêkhateyên din yên gelê Sûriyaya cîranê me dikin. Bicekirina aştiya sivîl û piştgiriya kultûra lêbûrînê û li hev hatina niştimanî piştrasbûn ji wê yekê ku pêşeroja Sûriyê li ser binkehê pêkvejiyan rêzgirtina hevdû û hewlatîbûna wekhev dêbête avakirin. Bingehên serekî ne ji bo avakirina welatekê aram û tena ji bo hemiyan. Dawiyê daxwaziya serkeftinê ji bo konferansê we dike. Hêvîdarim encamê wê bibin sedema bihêzkirina têkoşîn û xebatê gelê me we di asta êş û qurbanîdan û dîroka gelê Kurd de bê. Hemû piştgiriya xwe ji bo her hewleke dilsos dubare dikim ku merema wê yekxistina rêzên Kurdan û xebata pêkveyiya ji bo pêşerojeke aram û birûmet ji bo gelê me. Her serkeftî bin bimînin di xêr û xweşiyê de Mesûd Barzanî hewlêr bi şûşeşê Ev peyama Serok Barzanî bû temaşevanê nêja nûnerê Serok Barzanî Hemîd Derbendî careke din ew peyam xwend peyam ji bo konferansê hatibû şandin di peyamê de behsa wê yekê tê kirin ku konferans gaveke dîrokî ye ji bo dîtina çareseriyeke dadmend ji pirsa Kurd re li Sûriyê divê mafên siyasî, mafên aborî û mafên medenî yê her kesî bêne misogerkirin di Sûriya nû de û got çêkirina şandeke hevpar jî gaveke pêwîst e ji bo danûstendinan dema pêş hêviya serkeftinê ji konferansê re xwest Serok Barzanî û got rêzên Kurd biriya konferansên bi vîya wahî têne rêk xistin û hevgirtin û yek dengî zêdetir dibe. Ew peyam bû ku Serok Barzanî biriya nûnerê xwe ji konferansa Rojavayê Kurdistanê re şandibû. Em ê vegerin Tirkiye û Bakurê Kurdistanê hevserokê Dem Partiyê Tuncer Bakirhan ragihand ku aştiya li gel Kurdan xweşguzeraniyê dîne Tirkiye diyar jî kiriye ku divê mirov xwedî li aştî û biratiyê derkeve. Divê mirov xwedî li wê yekê derkeve ku welat enerjiya xwe ji bo demokrasî û azadiyan xerc bike.
تونجر بکرهان راگهاند کو ترکیه ولاتکی رنگینه کو ناسنامه جدا و باوری جدا تیده به هفره دژین خودی جغرافیای که پر استراتژیک یا جیهانه و گوتیه جی آشتی الگل کردان خوشگذرانی تینه ترکیه. اگر ترکیه الگل کردان آشتی جواکی پیک بینه دکاره به یک جوالاتین هری پیشکتین جیهانه. بکرهان بحثا هفدیتنا داوی یا شاندا دم پارتی لگل ریبر پکه عبدالله اوجالان جی کرو گوت اوجالان گوتیه او بهیویه او باور دکه کوی تشتیم باش چه ببنو آماده کاری انوی هنه اگر براستی جی ین کووی ولاتی بریوه دبن دولت جی دویم جاره دجدل به اف ولات دکاره بکیجه دموکراسی و آزادی و خوشگذرانیه که کوبری نها قط ندیتیه. سرکوکیل گروبا دم پارتی سزایی تملی لسر و دوزا کو دادگاه آمد الدیجی هف سروکی بره هدپ صلاح الدین دمیرتاش وکریه آخوی و گوت او دوست پیواجوی آشتی سابوتت که روژا پنجشما در باسبوی دماشان دادم پارتی لگل وزیر داده ترکیه جوینه دبو و ده دربار گاوین یاسایی ینج بو پیواجوی و روشاگرتین سیاسی ده گوتو بیجده کرن جبر چند گوتنین کو ده سال 2016 ده کرنه لدادگاه آمده دو زکنو لدیجی هفسروک بره هدپ صلاح الدین دمیرتاش هاته وکرن ده داخوازا 15 سال جزای گرتیگه جی تکرن وکرنا دو زانو بو سدما نرازی بونان. سرک وکیل گروبا دم پارتی سزایی تملی جان فیراگوتیه دوی دفجوی هلوستا بروکراتیک بردن. سزایی تملی دبیجه دوی بروکراسیا ترکیه تاوی بروکراسیا داده او لهی و بروانیه به تواهی لگوری روژه و سیاست و جواکه به پیوستی آوان به دارا زکه دادمند هیه. دوزنامه یا دوزا لدیجی دمیرتاش جالی حجدمین دادگاه جزایا آمده و هات قبول کرن و رونشتنا یکیجی 24 ایلونا ای سال به. تماشاوان نجا اکتر نافدار یک کرد نازمی کرک کودگلک فیلمان دلیستیه بریا چند روزان لباجار استانبول فستیوال فیلمان یا نافدولتی ده خلاطا اکتور هری باش ورگرت. هفکار مع عبدالسلام کنجی ده دربار کاری وی هنری و هروها هلوستا ویا جبو پیواجویا جار سریه دجی چند پرس جه کرنه. نازمی کرک ده بیجه هیوی آوان بتنه او کویدی آشتی پیدا ببه ایدی نوچه مرن و کشتنه نبن. نازمی کرک ده بیجه ویجی برای کی خود شرده جدستای لوما هیوی آوان او کویدی شر قط نبه. روشبری 44مین فستیوال نافدولتی یا فیلمان یا استانبول هاته لدار خستن جه شانازی اکود وی فستیوال دار لیستکوانه کی کرد کی آمدیه کی گله کی سرکفتی باشترین خلاطا لیستکوانیه یان جید ناو لیستکوانین مردا باشترین خلاطی ورگرد او لیستکوان نازمی کرک انها لگل منه ماموستا مرحبا سرچاوه پیروز دکم سپاس دکم دقادا وداد یا لیستکوانی ده 15 فیلم تید کوشیان به لیستکوانی تید فیلم uçan köfteci da bu yekemîn xelata lîstikmanê herî baş te wergirt carek din te pîroz dikim hestê te çi ne? Gelek spas dikim. Bi rastî jî ez gelekî kêfxweşim yani bi sala em vî karî dikin elbet me li berê li Fransa jî xelat girtibûn bi filmê short bûn li İspanya jî min girtibûn li Silêmanî jî min girtibûn ama li Tirkiye ev cara yekemîn e ji ber ku festivalekî mezin e jî İstanbul Film Festivalê festivalek navnetewiye internasyonal e û filmê gelekî biyanî jî hebûn ji xwe xelata herî baş e filmekî biyanî girt aktör jî min girt yekê em bijin wek aktorekî Kurd ev ji bo min serbilindiyekî mezin bû bi rastî. Çîroka ku te pê xela girt ya wî filmê li Amedê derbas dibe zimanê filmê Tirkî bû weke lîstikvanekî Kurd tu dilxwazî ku rojek li filmekî ku te lîstikvaniyekî Kurdî kiriye tu xelata yekemîniyê ya baştirîn lîstikvaniyê bigirî. Ya ev film ji xwe filmê Kurd e.
yani derheneri kurda jamedeye listikvani jve derenin tamam zamanı zedetri bir Türkiye çend sahne kurdi jiyane teda evya nayo vate ku evya ne filmeki kurda az dibejin marav amci kidre ne bejin filmeki çünkü derheneri aciz bebe jibo ama film rastî mixalat bigirtana negirtana jî film serkeftiye filmeki gelek baş şebiye ev jî gelek bi dilê min bûn ji bo wî jî em hêna filma gelek çêbikin. Ez vî merak dikim xelat li ser motivasyona lîstikvan bandorekî çawa dike ji îro şunna mesela ji xwe tu lîstikvanekî gelek serkeftî berdewam bî motivasyona te ev çawa tesir dar? Ya elbet motivasyonek de demerva. Çünkü xelatekî dema tu kêf xweş dibî, tu ê keda xwe dibînî. Ev ya tiştekî baş e. Ama insanê profesyonel, lîstikvanê profesyonel bi rastî jî divê meriv motivasyona xwe xira neke, tu car bêhêvî nemîne. Ez tu mu dayım, mesela ji notu sêda min li vê derê dest bi şanoyê kir lîstikvanekî paşî ez derketim em ketin hevsê hevtimen hevsê de me zindan Amedê em man piştî wê derketim lê ez ê lîstikvanî berdewam bikim tu jar ez dev jê bernadim ji ber ku ez gelek ji lîstikvanî hez dikim motivasyona min tu jar min ew bêhêvî nema. Xelata xwe diyariyê dayîkên şemiyê kir ji bo wî dixwazî çi bêjî na proseyek ye weke hunermendekî nêrîna te li aştiyê û li dawî hatina mesela. Sê jî aştî êdî em dibêjin bes e yani vê coğrafyayê dî gerekî aştîkî xweş bi rûmet were. Aştî her daim notî da jî me digot aşitî îro jî em dibêjin aşitî ji bo me aştî ye yani û zor e zahmet e bi sayete ez dixwazim li vê derê derbasî be ji bo biraderê me Sırrı Süreyya Önder îşallah demekî kin nêz de em wî dîsa nava xwe da bibînin ji ber ku min kek Sırrı Süreyya Önder jî me bi hevra kar kirbû filmê beynelmilel me bi hevra kar kirbûn ez dibêjim derbasî vekek Sırrı abi îşallah em demek nêz de em tev li vê derê bibînin mesele ve aşitî bi rastî zehmet e yani stresa aştî û vê çûna hantî ev ya jî tesîr ez bawer dikim li ser Sırrı Süreyya Önder kir yani stresek çêkir û aşitî yani çawa bêjim nayê gotin ji bo min divê gerek êdî were vê coğrafyayê dema ku aşitîkî baş were li vê derê herkes wê xweş be kêf xweş be êwê moralê me baş be em ê karê daha baş bikin iş filmê baş çêkin helka filmê baş em ê çêbikin xebera mirinê êdî wê ji me re nayê ji ber wê kî ji ber wê jî yani me jî min birayê xwe da kiriya di vî şerê de min merivê xwe gelek da kirin yani ez aşitî dixwazim بله تماشاوان نێژام هەرن و بێن vegeren ser mesela ziman li Bakurê Kurdistanê zimanê Kurdî li gelek bajaran ne zimanê jiyana rojane û ne jî zimanê bazarê ye ew tenê di nava sînorê malê de maye di nava diranên çerxa asîmîlasyonê de jî dinale. Mamoste û akademîsyenê beşa Kurdî ya zanîngeha Artuklu ya Mêrdînê Mîkaîl Bülbül hişyariyê dide civakê û berpirsan dibêje eger wiha berdewam be dibe ku di nava 20 salên din de tenê pîr û kal bi Kurdî biaxivin dibêje divê Kurdên Bakur ji bo federalîzmeke zimanî têkoşîneke radîkal bidin. Di dema zêdetirî 22 salên desthilata AK Partiyê de hinek gav hatin avêtin. Beşên Kurdolojiyê li hejmarek zanîngeh kanala TRT Kurdî dersa bijartel dibistanên navendî bandorek çêkir lê zimanê Kurdî ji asîmîlasyonê neparast. Hevkarên me raporeke taybet divê derbarê de amade kirine em ên hab hev re bibînin. Li Bakurê Kurdistanê zimanê Kurdî di nav didanên çerxa asîmîlasyonê de dinale.
روش وها بردوام با اگر هیا 20 حتا 3 سالندن تنه کسیم به تمام به کردی با آخوان. او گوتنین مامسته و اکادمیسین بشا کردی آزانینگه آرتوکلویا مردین میکائیل بلبلن. هشیاریه ده آلیان دا کود پیواجویه ده تکوشینک جدی جبو زمان کردی بدن. بلاف بونا تکنولوژی را گاندنه ام دوینین تاثیر ترکی گلکی دی وقت زمانی که سردست کردی گلکی سینوردار دکه بکارانی ناوی بتایبتی دناف زاروکا ده ناو زاروک کردا ده زاروک انگتچون مکتبه ده خفتنا کردی گلکی مینیمیزه دکه هندک دکه بجی خطره که جدی جبو کردی یعنی ستاتیک قانونی چه نبجبو کردا و کردی یعنی داوی ستاتیک کردی چه بده به ستاتیک کردان جی ستاتیک کردان چه بده به ستاتیک کردی جی براستی لی بتایبتی کردیم باکور یعنی جبو فدرالیزم که زمانی قنابه گرک تکوشینه که رادیکال بکن هر درفت جبو زمانی مگاوه که ساکفتنه من درس زمانی کردی بجرد وکرنا بشا کردی ده تلویزیونا فرمیا ترکیه ترتی ده و بشن ماستر لیسانس و دکتورا کردی لچند زانینگه هم باکوری کردستانی و داینا مافی درسا بجارته لدبستانان چند گاوین سرکنه کو حکومت آک پارتیه ده زیده 22 سالین ده سلاتا خوده جبو زمان کردی آویتنه لی اکادمیسیانین کرد بیجن او گاو بتنه تیرناکین کو کردی جا اسیمیلاسیون بپاریزن تشتك واه يعني او قافن اول يكو هاتنا كرن وكو ترت او درسن الوزارتي تشتموي رنگي پشتی انکار کردان یعنی انکار پروسه که پیوجه که انکار ابو او ایدی تکچو ولسرو یکی هنگاو هات ناویتن او گاو جی اوین کو تهجمارتن و او گاوین اولن گاوین پیچوکن گاوین کو برسه که خورد نادن چاره سریا مثلا کرد جور شوندا دوی گاوین جوی ویرکتر گاوین جوی هیجاتر بین آویتن که او جی محقق دوید پرورده دا یعنی بشکل کی یان ایدی 4 سال یعنی پروسس کوسا دوام بکه کو درسین کردی ببن مجبوری د دبستان دا جپیش دبستان دست بکه حیا داویا لیسه اوا براستی پر لازمه تقاوع اول دا مجبوری کرم و پشترا بگومان برف پرورده زمان دایی که شوین هیوی دکم يعني زوبزو اف يعني گفتگو و نقاش و تشتیم بوی رنگی لسر في مثلا زمان جي دست بكند في بيواجانو دا سلام هبانو بخير هاتن قنالامن یک بندوارین کردان و مامستین کردی او بوکو جبر پیواجو آشتیه ای سال هجمارا دامزراندنا مامستین کردی جی زیده ببه لی حکومتی بروواجیوه هری داوی جی تواهی 15,000 مامستیان تنه 6 کنتیجان دان کردی مامستین زانینگه ها مردینه و گاوه که نیتا باش یا پیواجو آشتیه دا خوازا دامزراندنا هجمارک زیده تریا مامستین کردی دیکن تنها 125 از بلکه غلط بالهجمار ده هاتنا تعیین کردن و که ماموستا جواب شام زمونه لالی ده تدنیره 3,000 20,000 زاروک ادرز بجارتره و تشش ماموستا کنتیجانش به شیره ده افتا به هنکی دنا خود ناکوکی بیامن به اوجی نکی زیاده به کسی گو بخوازه بخونه یعنی مثلا نیتاوی هبه وری بخوازه وری زنگا yani beşa Kürdi bu konu bineri. Geloze peşeroje zekar bin kar bibinem. O tabi begoman tişteki neyniye yani roleke neyni dilize yani ser helbijartına ve bu beşe. پرورده یک جریان هری بهزیم پاراستنا زمانه. لی سالابوری لباکوری کردستانی و ترکیه جتواهی آزیده 20 میلیون کردان لدبستانان تنه در دورا 35,000 زاروکین کرد درسیم بجارتین کرمانجی و زازاکی هل بجارتنه. پس بورین زمان دوی باوریه دنه کود پرورده ده تنه درسا بجارته جبو کردی نابه برسفو داخواست دکن دوی پیواجویه ده ستاتویه که بهستر جبو کردی به مسوگر کرن. فردی ساک رودا لطیف و نازل لطیف و نازل زمان کردی
هاجی بنێرن دناوا 24 دەمژمێرە دە چ چێبوویە. Di çarçoveya lêpirsîn alhemberî şaredariya bajarê mezin ya Stenbolê de operasyyonek hat kirin, 5 kes hatin girtin. Lêpirsîn caliyê serdozgeriya Komarê ya Stenbolê ve bi tometa rêvebirina rêkxistina tawanan, endamtiya rêkxistina tawanan, bertîlxurî û fesadiya îhaleyan de tê kirin. Serokê şaredariya bajarê mezin ya Stenbolê İmamoğlu jî ji xwe ji ber vê yekê hatibû girtin. Serdozgeriyê bi heman tometan di derbarê 53 kesên di şaredariya bajarê Stenbolê de biryara girtinê derxist, îro tîmên rêveberiya rûbrûbûna tawanên malî li Stenbol, Enqere û Tekirdağê operasyon kirin, di encamê de 5 kes girtin. Her wiha ji bo girtina 3 kesên din jî operasyon berdewam e. Li gorî zanyariyan di nava kesên girtî de rêveberê giştiyê îdareya av û jêrxaneya Stenbolê Şafak Baş û Başa û alîkarê sekreterê giştiyê şaredariya Stenbolê Arif Gürkan Alpay jî hene. Navenda çavdêriya erdhejan ya Kandilliyê ragihand ku ji 23 vê mehê velbajarê Stenbolê Tirkiyê 445 paşlerz û erdheş çêbûne. Roja çarşema derbas bûyî demjimêr 1249 xulekan li navçeya Silivriya Stenbolê di nava deryaya Marmarayê de erdhejek bihêza 6.2 pleyan çêbû ji wê rojê ve paşlerz û erdhejên piştî wê erdhejê berdewam in. Stenbol weke hêlanê diheje. Enstitûya Lêkolînên erdhejan û navenda çavdêriya erdhejan ya Kandilliyê ya zanîngeha Boğazî çî îro daxuyaniyek belav kir. Li gorî daxuyaniyê li Stenbolê piştî erdheja 23 vê mehê giştî 445 caran erdhejiyaye. Enstitûya Lêkolînên erdhejan û navenda çavdêriya Kandilliyê ragihandiye ku piştî erdhejê rêveberiya Karesat û rewşên bilez Afadê li navçeyên nêzîkî deryayê hişyariya tsunamiyê daye lê di encama çavdêriyên wan de diyar bûye ku metirsiya tsunamiyê nemaye ji demjimêr 4 û 5 û 3 xulekan û şûn de dawî li wan hişyariyan anîne. Saziya navborî tekes kir ku wê paşlerz û erdhejên nû heta demeke din jî berdewam bin, hişyarî da welatiyên Stenbolê ku hişbaldar bin, xwe ji avahî û xaniyên ku metirsî ser wan heye dûr bixin. Li parêzgeha Qersêl Bakurê Kurdistanê zirîpoşa polîsan û otomobîlek li hev qelibîn di encamê de kesekî canê xwe ji desta 5 kes jî birîndar bûne. Zirîpoşeke rêveberiya polîsên tevgera taybet û otomobîlekê îro li parêzgeha Qersê li hev dan. Tîmên tenduristiyê û polîs çûne cihê bûyerê. Di bûyerê de 6 kes birîndar bûn, du ji wan polîs in ew rakirine nexweşxaneyên wê parêzgehê. Lê li gel hemû hewldanan jî kesekî bi navê Wedat ku di nava otomobîlê de bû canê xwe ji desta, dermankirina 5 birîndarên din berdewam e. Li îdira Bakurê Kurdistanê qaçaxciyekî ku bi kamyonetekê di nava Telîsê Petatan de koçber ve diguhestin li gel 4 koçberan hate girtin. Hêzên Ewlekariya Tirkiye şeva borî di çarçoveya operasyoneke rûbrûbûna qaçaxcîtiya koçberan de li navçeya Tozanê ya ser bi Îdirê ve li ser gumanê kamyonetek rawestandin. Di encama lêgerîna wan di nava kamyonetê de li beşekî nihênî yê pişt kamyonetê de di nava Telîsê Petatan de 4 koçber hatin girtin. Koçberên girtî piştî karûbarên yasayî yên wergirtina îfadeya wan birine navenda vegerandina koçberan. Şifêrê kamyonetê jî bi tometa qaçaxcîtiya koçberan hate girtin. Li gorî zanyariyan dema şifêr hatiye girtin ji polîsan re gotiye ew tenê Petatan difroşe haya wî ji tiştekî din nîne. Tamaşevanê nêja serokê odeya pizîşkan ya Şamê İsmaîl Xetîb li gel şandeke karsazên ji Sûriyê
سردانا پارێزگەها Wanê ya Bakurê Kurdistanê kirin li gel serokê odeya pîşesazî û bazirganiya Wanê Necdet Takva civiyan. Odeya pîşesazî û bazirganiya Wanê li ser hesabê xwe yê medyaya civakî ragihand ku doh serokê Konseya Hevkariyê ya Tirkiye û Sûriyê Mehmet Salih Balta, serokê odeya pizîşkan ya Şamê İsmail Xetîb û şandeke karsazên Sûrî seredana Wanê kirine li gel serokê odeyê Necdet Takva civiyan e. Li gorî daxuyaniyê Necdet Takva ji şanda Sûriyê re behsa rewşa civakî û aboriya Wanê kiriye, her wiha li ser xebatên qonaxa jinû ve avakirina Sûriyê û hevkariya di navbera karsazên her du aliyan de jî got û bêş hatine kirin. Odeya bazirganî û pîşesaziya Wanê jî peyama xwe bi zimanê Kurdî li ser hesabê xwe X'ê belav kiriye. Em ê her li Wanê bimînin ji ber ku li wir niha pêşangeha sêzdan ya avahîsazî, dekorasyon û xanûberan bi rê ve diçe doh destpêkiriye. Odeya pîşesazî û bazirganiya Wanê serpereştiya pêşangehê dike gelek kompanyayên navxwe û ji 10 welatên cuda jî kompaniyên biyanî tê de beşdar bûne. Doh deriyê xwe vekirine pêşangehê wê 3 rojan berdewam bike. Em ê di vê raporê de hûrgiliyan bibînin. Bize hayırlar getirmesini diliyorum. Hayırlı uğurlu olsun. Sêzdemîn fuara avahîsazî, dekorasyon û xanûberan a Wanê dest pê kir. Fuar bi pêşengiya Odeya Pîşesazî û Bazirganiyê Wanê hatiye sazkirin û li gel kompanyayên navxwe, kompanyayên ji welatên cuda jî beşdar bûne. Çünkü çok iyi firmalar var burada. Gelek kompanyayên baş hatine. Em jî cara yekemîne beşdar dibin. Em ji herêma xwe hez dikin û dixwazin kar li herêma xwe bikin. Em hewl didin kompanyayên din jî bên li vê derê kar bikin. Hemû kompanyayên hatine di karê xwe de başin û bo sektorê kedê didin. Bi giştî kompanyayên 10 welatan beşdarî fuarê bûne. Yek ji wan welatan İran e û herçi qasî di navbera her du welatan de pirsgirêkên bazirganiyê hebin jî kompanya hewl didin berhemên xwe pêşan bidin. İran'dan gelmişim, Tahran'a. Ez ji Tehrana İranê hatim. Ev der gelekî xweş e. Em karê hesin dikin. Bazirganiya Hesinê çêkirina avahiyan û saçê dikin. Fuareke baş e. Bajarê Wanê bajarekî xweş e û li gel taştiya wê mirovên wê jî başin. Ez bi xwe azeriyê İranê me. Sayın Yakup Karaeli kürsüye davet. Sêzdemîn fuara avahîsazî, dekorasyon û xanûberan a Wanê 25 Nîsanê dest pê kiriye û dê 3 rojan berdewam bike. Onların da ürünlerinin fuar alanına getirmesi konusunda îsal 84 kompanya û 305 brand di fuarê de amade ne. Neh kompanyayên ji parêzgehên cuda yên Tirkiye û Bakurê Kurdistanê û ji Wanê jî 65 kompanya beşdarin. Di vê mehê de gelek festîval û pêşangeh hebûn. Temaşevanên nêja hîna jî berdewamin ji destpêka buharê ve û heta niha çalakiyên zêde bi rastî hene. Hem festîval hem jî pêşangeh. Li Amedê jî dehemîn festîvala Şanoyê dest pê kir. Festîval ji aliyê rêveberiya çandê ya şaredariya bajarê mezin ya Amedê ve tê bi rêvebirin wê 9 rojan dewam bike. Di çarçoveya festîvalê de komên Şanoyê ji bajarên weke Silêmanî, Sine, Seqiz, Amed, Mêrdîn û Batmanê li wir amade ne wê şanoyên xwe pêşkêş bikin. Li Amedê bi resepsyonek taybet dehemîn Festîvala Şanoyê ya Amedê dest pê kir. Merasima destpêkirina festîvalê de şanogerê Rojavayî bavê teyar hat bi bîranîn û sînevîzyonek li ser jiyana wî hat pêşandan. Îsal em festîvala xwe diyarê şanogerê Cangorê Cuma Xelîl İbrahîm dikin. Boneya yekem roja festîvalê performansa dansê ya bi navê Palma ku bi zimanê gerdûniyê dansê
چیروکا مروایی و دگوهزه جبو بیشتران هات پیشندان و بوی آوای ستارت فستیوال هات داین. بگومان جبو مر پیکانینا فستیوالی که وسط گله کی گرینگه جبر بوی باورن کو پرزمانی پرچاندیتی به آوای که استتیک و هنری دیگه جه هفو دیتر و به معنی که مزنتر دبه برسوکش همو گلاره. هر وها بجبو پیکوژیانه که آزاد پیکوژیانه که وکهوی و براتی اف مرامین چاندی خدمت اویه که دکنم زانن. فستیوال به پیشنگی دایره چانده شهرداری بازار مزنی آمده به درشما چرای گشت به تلدار خستن و ده نه روزان دوام بکه. براستیجی دما هلبجارتن دام مگلک سوز دابو گلخوا جوانا سوز اکیجی جبوی چاند و هنرا و بازار یا کرد و کردستانی بو خبات خوم دست بکرنه اف فستیوال جی رنگ کی جبوی سوز کمدای گله خویه چارچوبه فستیوال دا کومن شانوی گنج سلیمانی ساخز سنی مردین الحو استنبولی دب کرمانجی سورانی ترکی و ارمنکی لناوندا چند و کنگرن آچاند آمده و ایوان شانو باجار مزن پیشندان خواه بکن و هم لیستیک ما یه جدایش تبینن لیستیک وانان تبینن وان هاو دناست کن و هنرمند هاو دناست کن اوجی جبو پیش روز جبو شانوها کردی جبو تماشاوانا جبو چاندا کردی پر تشتک سرکفتنه جکوما یعنی صحنه ما ام جباتمان هاتن لباتمان ام کاروبارن شانویت کن ین کردی ام جی بلیستکا خویا بکوی عوان تبلی فستیوالت بن ام سر نوی شانشین پرفورمانسی باجاری مردینه به لیستکا خویا جکلا دمدمه بشدار دبن محتان ها سه جارا دای پیشاندان برین هم لحوله بون الفستیواله نهاجی امه یکی گلانه ساعت هفتونی و لشانویا باجر یعنی الفستیواله آمده بن فستیوالا که 25 نیسان دا دست بکر ده حتی 4 گلانه دوام بکه و نه روزان دا یه 12 شانوارن پیشاندان و لگل و حجمه رکشی کارگاین هنری ورن لدار خستن عبدالسلام اکنجی رو دا آمد فستیوال جی و راستی نشان دکو امیج فستیوالا شانوی یا آمده بچنه آنتالیا فستیوالا لیلا کوزمتیک تماشاوان نیشا لیلا کوزمتیک کمپانیه که برهمن جوانکاریه زیادتر جی بویاغا پوره برهمتینه خودیه ویج آمده برهمن خودشینه 54 ولاتین جیهانه ای سال به هالکفتا 22 سالیا خواه که 22 سالن تمنه لیلا کوزمتیکه لباجار آنتالیا فستیواله که تایبت پیکانین هفکاری ما شوکت هرکی لور بو دوی راپوری ده بحثا هورگلیان دکه لیلا کوزمتیک کمپانیا که کردیه سکتور جوانکاریه 22 سال بریاناتی دامزراندن اونها برهم خوش بو 54 ولاتین جهان دشینه لیلا کوزمتیک لباجار آنتالیای به بجداریا 600 نونرین خو فستیوالک انجام ده خودی کمپانیای جی بحثا پروژه نو دکه ای سال ما سورپرایز کنو هیا ام آماده کاری لسر لیلا فیکس فارما دکن ما حتی نها برهمن جوانکاری آماده کرن ام ایدی دی برهمن جبوتن درستی جی آماده بکن علاج و ویتامین نو دی بناوی لیلا فارما آماده بکن د فستیوال ای سال یا لیلا کوزمتیک ده لانسمانا بشک برهمن نو جهات کرن همان دمه دنا برا دیزاینرین پوراندجی پیش بازی اکات انجام دان جبو فستیوال ای سال جب باشور و باکور کردستانی عراق و ولاتین کنداوی آسیا و رشلات ناوین نونرین کمپانیای آماده بون او خاڵە بۆ ئێمە زۆر گرنگە کە ئەم کارگەیە بەو پێشکەوتنە زۆرەوە کە بەخۆی بینیوە و بەو گەورەیە کە لە دیاربەکری خۆشەویستایە و لە هەمان کاتیشا بەرهەمەکانیان بەڕاستی لایەن بەکارهێنەرەکانەوە یعنی زۆر ڕازین لە ئەدای و لە بەکارهێنان و لەو ئەنجامانەی کە بەدەستیان هێناوە لە پاش بەکارهێنانی من دومین باره که این
بوجارا دویمه از بشتاری و فستیوال دبم و از خوشکا خو هاتنه ام گله کیف خوشن از هفجین و زاروک خو ام چند ساله بر همه و کمپانیای بکارتینن و ام گله جی رازینه که دارم از این برند استفاده من فوق العاده راضیم. امشب یه شب رویاییه که کمپانی لیلا ایشف شبکه وک خونایه فستیوالا لیلا فیکس بریوا دچه از جیج ایرانی بشدار دبم دگل حوالی خودی سالونا جوانکاریه نه جبو مل انطالیای شبکه وک خونایه یه شب رویایی رو هستیم کنار هم دیگه توی در واقع آنتالیا. فستیوال لیلا کوزمتیک لناوچه بلک یا آنتالیا لیک جو اوتلن هری مزن هات انجام دان. کمپانیای لیلا کوزمتیک دوی فستیوال دا چند برهمه خوی نو دانه ناساندن که او برهمه بگوتن آره و برین کمپانیای هم جبو تندرستی باشن هم جی دوستن جنگه هینا. شوکت هرکی رودا آنتالیا افداویا و دمشمیری بو هر شاد راوین تو بخیرات هم اکثر از کتم ناف دیرکت 10 سال بری تو هات بوی راوین ستر کنها رو بری اوفیسا روداوی استانبول هم کیف خوش کردن به هات ناخوا 10 سال بری تو هات بو ایرو باجاره کدن تو لحولی استودیا ناوندی تا چی گوهرتن دید البته هم جهلا از بیجم باجاروانی و هم جهلا جواکه و دوتش برچاوی میکردن یک باجار گش بویه مزم بویه آواهین بلند زیادتر بویه باوایی که فیزیکی او فرق گلکی تی دیتن هلادن یعنی تابع از دو روزن لورم دیساجی دم تو دگاری تشتک برچاوی میدکه ولی 10 سالان خلق بهتر تدگو که یعنی وقت دکن جبر کوچ کن هرنجیه گیدن یعنی سانکی باوایی که دمکی لوی داره بن دهاتنا نهادا مرد بینه کو خلق بجید با یعنی جاره که بهتر وقت خودی وی داره بن جی خودی درد کردن ده محاوله ما دیگر خلق دی جواتی دیتن بگشتی داوینه بازار دی جواتی دیتن جبر وقت تو هات شر داعش بود تو چوا انین شر تبقى دیتن چاو بله بله یعنی تابی در وقتی که گران در باس بود دیلو که گران هات تو مار کردن بگو من ابجی گوهرتنین جدا و باش بخارتنه بله گلک باشد گلک خیراتی سپاس وان دمن داویدا کارو خباتین و روزنامه وانان تایبەتی ڕۆماڵین مەڕووداوی وەزێدا کرن پشتی پێواژوێ دەست پێکری چ گوهارتنێک دقادا سیاسیە تورکیەدا چێ بووە پێشی ئەس بێژم ji بۆ me bi taybetî ji bo xebatkarên Rûdawê çi guherîn çî bûye tedî yanî gelek caran em li qadê rastî bertegan yan jî nerazbûne xelkê dihatin di vê demê dawî de em dibînin ku cihê me şirîntir dibe ji her alîva bêhtir eleqa me didin ew kesê ku heta niha pişkî nedixwastin digel me qise bikin yan jî digel Rûdawê derkevin li ser ekrana Rûdawê xuya bikin niha em dibînin ku ji berî ve hewl didin bêhtir خودر روداوی دا ببینن و جه مدنه و خلقه دا بیاوی برفرهتر دبه جهلا سیاسی و جه هلبت یعنی زمانک گوهری و تشتکی گلکی مهمه پیشی اگر زمان بگوهره پیرا گوهرین سیاسی جواکی بخارتینه ام دبینیم که او زمان گوهریه چه سیاست مداریم کرد بن چه یه از بیجم عالی دن بن بخاره گوهرینه که بالکیشانیه لهرادن زمان مدیا ترکیه جی دگوهره هر چی قاسی هینا جبو سرکرده این PKK جبو از بیجم سیاست مدارن کرد نه به دلیوان باجی به تایبتی جبو PKK هینا جی او گوتنین بری بکار دینه جی د نزگاهی وان دام دبینن کو گوهرین چه دبه به تایبتی لبر نخواشخانه کو سر سوره اندر لی هاتیه گرتن او رومالا کو همون مدیا ترکیه جی لوی داری بو مدیا جهانی جی لوی داری بو زمانی کی جدا بو زمانی کی نو بو راوین یعنی استانبول به باجار هری مزن کردان تیتا ناسکرن زدی 6 میلیون کرد لی دجین هیوی هبونش بوی وی پی واجوه ام وی اکید درونیا خلقی دا دبینن حتی برای دمک کرد مهدی کردان ترش بو نزلالی یعنی جی رشبینیک هبول سر کردان لی پشتیگو او پی واجو دست بکریه به تایبتی بانگا اوجالانو او بانگا باخچلی فلان دنوا خلقتا جهلا درونی و تشتکی ارنی بخارانیه خلق
بهیویه راست نزانن چه دبه کس نزانن ناورک و یعنی خلق مدنی نزانن هر دو آلیج هفت شده خازن اوی کیجان چه تاویزان بده یعنی اوی کرد چه به دست بخن دوی قناقه یا راست کرد نزانن یعنی کس نزانن خلق مدنی ترکی نزانن دولت و پگکیل سر چه دانستاندن دیگن به آوایی که کنکرت چه ماده تین آخافتن اوی گاوین کنکرت چه بین آواتن اما البته نای زانین لیج برکو هم اردوغان دناو دایه هم دولت باخچلی تشتهری گرینگه و کو او دناو دایه اما هویه گده داخل کی تفی کو کس نزانه و انجام چه بجی تشتا گوتی زانین او پگکی ادی خافس بگه داوی لوی دیروگ خود بینه اما هلا کردان و به تایبتی و که خیره کتی دیدن هر چی قاسی حتی برای که اجالان گفت امی داوی لیبینن خافس بکن اگر کی بگوت کسی که بگوت لازمه پگه که داوی خوابینه و که خاین اعلام بگرانه لنها هر کس وی که دپذیرنه و همو کردی به که از بیجم راضینه یک جا اندامشان دا امرالی سوریه اندر نخوش کرد کریز در باز کرد و چند روز بود البشی و نخوشخانه بود که تداوی لیواردگر سروسه آگاهی تین داوی هن روشاوی چاوایا بله گاودن دگل برادری که لوداری ما قصه کرد که همان دمن حوالی که گلی که نزدیکی یه سر سوریه داشت مسلمی جل کسی که ناسکری یه حلبستانه روزنامه گره که هنا نظر آله استابیل دبیجی هنا استابیل اجباروی هم نخوشخانه هم جی دم پارتی او چند روزون تو داخلیانی نادن لتشتكو ام دزنن دلوی تا تشتگ نما یعنی دلوی تماما سرخوا هاتیه هیدی تیرا گوده خوش دکه لی او دمی کو دل رابستیا یو خون نچیه میجی خساره کسر میجی چی بویه جبر کو ادم دبیجن از باورم ام بیجن کم گرتن بلکه دیجی دابا جبر کو میجی کپ گرتیه نزانن د بنویدم چه خسار د میجی ده هدی گل بجیش کانجی ما قسکر او ادم تی ورگرتن پشتگو او خلاص بو او ایجاب پشکنینا میجی بگم بکا چه خسار لیدیتیه لی از بیجم هیوی گل کی کیمه جخوا کاردیولوژی کی نه یکو کتی از بیجم نشترگریاوی لی کسی کی دن دگلوی ما سرپیا قسکر یعنی گون نخواش اینکو بو وی آوایی دگیجین نخواش خانه یا راست نشترگریجی پرجاران ناکن روین چما حقاسی نخوش کتنا سری سوریه دنگ ودا بله سر سوریه اندر جه چند صدمان بو کسی کی ایکونیک کسی کی گرینگ یکی هم سر سوریه اندر کسی کی ترکمنه که همشاری منجی جه سن سوریه دناوا کردان دا مزم بویه بهتر جی دناوا کردین علوی دا مایه و تکیلیا ویو کردان کسی که دماد نوا کردان دا دمینه مثلا هم بیشتر کرد دماد چن باجاره کی ترکان اسیمیله دبن یعنی جی شافتن سروان باندوره که زده دکه دما گفت تشتی که برواجی دبه دیسه همان تشتی به وجاره امانه نوا کردان دا اسیمیله دبن اساس یعنی سر سوریه و اندر ترکمنان کلو سمسوری هاتنا بجی کردن پر ترکیتی جی بوان را نمایه زمانی وانجی شکستیه و چند وانجی زفر یسریا کردان سر سوریه اندر جی نوا کردان دا مایه حال کردان باش دزانه لهلادن سینماگره کی سرکفتیه از بیجم چیروک بیجه کی سرکفتیه به موزیک را علاقه در بیه در دوره کیوی یا بی سیاست برای سیاست جی کس نه بندی به سر سوریه اندر به سیاست میدار جبر کو کسی که ناسکری بو نابودنگ بو نه تنه ترکیه ل جهانی جی دهات زانین ایجا در دوره بیا انتلکتوال گلکی برفره هم کس دهات نخوشخانه ام بخوجی عجیب مایی دمان با میناک محسن یازجوله هبو برای جمعه وقتی ابو کسی که نتاو پرست بو کو جمعه پر دگوتون لیبرالن یعنی از بیشتر پاسوان نوی هاتبون هن جوانین مهپی هاتبون داخلی بدن لهلا دنج برکو باوریه اوجالانجی بهایه دما او زاروک بیجی تکیلی که وی اوجالان چی بیه لسان سوری زمانی وی نر کو دکارت دگل هر کسی رونه یعنی اساس از بیشتر قابلیت وی یا سرکه سر سوریه اندر دکارت دگل هر کسی رونه یعنی بفکره کسی که هبه حوالی وی اوجالان به حوالی وی دولت باخچلی به حوالی وی رجب طیب اردوغان به حوالی وی اورهان پاموخ به حوالی وی دو پرینچک به یعنی تابلوی که گله کی بال کشک و دکارت گل هر کسی رونه جبر و یکی جی خلق گله کی ناستکن علاقه پیدن و تابع رولاوی یاد از بیجن وی به واژه داوین داجی خلقی بچکی دلی خلقی فتح اون سمسوری وسانه تا گفت همشری من اتوجی سمسوری وسانه یعنی خلقی ناو خود اسیمیله کن اسیمیله بونا سمسوری هم پچکی زحمته
جبر وی سمسری دکارن اسمی نبکن از بیچ. بله تل استانبول یعنی هیچ زمان خواندن نکرد کردیا تا هر وقت ما و مال باتیجیم کسانه همون سمسوری وقت نه یان. عجیب بود دو وقت اردهیجه دا به تایبتی کردین میین پارچین دنجی ین بازار اندیجی گلک عجیب مای دمان کو سمسور او کسی کردن از بیشم کردیا کل سمسوری هیا کردیا که گلکی رسانه راستا ترکی کتیه ناف دووکاوی جدایه لی کردیا که گلکی رسانه برای مثلا لگون دم امزار بون دوی یکی دا پیوک همه پیوک ترکی درکتا ایدی نودو نه نفشینوان دبون سر جهه حنک بکرن و تناز و تنبو یعنی کردی از بیشم وقت زمانی که خراب وقت از بیشم تشتی که بچوک دهات دیدن اگر تو به ترکی خسابی. نه مثلا درس بجارته هیا لباکوری کردستان ترکی دی قانونه دی یاسا بنگهین دلیشان اویدی کرسیان خواندن کم دیدن مامستاین درچوی و یکیش بوی و دیدما کارو رومالان دا چه ودید سال بو سالی باشتره خلق زارین خود تومار دکن یا کمه؟ آخر اوا از بیشم تنی بسای رومالا رودای بو یعنی 2-3 سالان رومالا که گله کی برفره مگر اساس دنا و خلقی دیجی خلق بسای رودای به حسیه دما سیاست نکوه ناوی به تایبتی لباکوری کردستان اگر سیاست سردست و سرکه نکوه ناوی کاری بیش فناچه او مثلا 2 سال این چویی باشتر بو دنا خلقی دیجی ما او دید معلوماتم بهتر سری لیدادن این سال پچکی خمساری هبو پچکی کیم بو جبر کو چند دزگه هندن یه مدیایی سال این چوی علاقه پیدادن اوانجی این سال علاقه پی ندان ما امتنه رودا تنه ما خابن دنا خلقی دا پر نهاته بهیستن و اساسا یکا وکه دست کفتی که نای قبول کردن دنا کردن با کردن جبر کوانه دی بیشتر اگر پرورده به زمان دایی که هبت تمامه جبر یکی وکه کو تا یعنی تا او سرلیدان کریانجی تا پروپاگاندا یا یکی کر وکه تو پروپاگاندا دولتی بکی قبول کرد. اوا گلک باشه. ام چکی بحث استانبول بکن استانبول کار کردن هستانه زحمت به تایبت و دروژاجی ارتش چه بو قربالغی زده چه بو؟ والله تا بخوش دیه استانبول گلکی زحمت اش برگو چوینا جیه کی بو جیه کی دم به تایبتی اذیت گلکی زده اگر سیاره تایبت نه مسئله تخصیان گلگی زحمته و وقتی دنجی او چند سال این داوین درونی خلقی گلگی خرابه بر مسئله این آبوری و راگشی سیاسی و نزالیا پیش روز فلان بیوان خلق گلگی بی صبره تحمل گلگی کیم بویه اما تو اگر روزی که تو ببیج از شهر نکم تو لازم اما من کی جاوی خب گلگ تشتان بگری بیا وای در چه ترس چکر یا بیگمان ارزش ترس گلگی مزن چیکر هم جبرکو اردهجین داویین کو لباکور چی بونه لمراشی چی بونی جوخا دنا و خلکی دا ترسه که گلگی زیده آنی بو لهلا دن اوا اما بیجا 10 سالن هرتم بحث اردهج استانبول تیکرن جوخا خلق دوی ترسی حاضره و اردهجا کو چی بوجی یا داوین اردهجا که بچوک نبو اساس 6 پوینتو اردهجا که مزنه بو باجاره که استانبول لماوه یوی کیم بو بس اب ترسا هینا جبردام که خلک هینا جل دروانه گلک سپاس روبر اوفیسر رو دول استانبول راوینسترک تام که خوش کردن بهات نافع دوباره بخیراتی انجمن آسایشی یا نتوین یک بوی جاره یکم به بشتربون وزیر کارن دروی سوریه را لسر سوریه جویا. پیشی جوینی به سرمانیه که را آلا سوریه یا نو بیا کم را هاته گوهرتن و پشترشی دی جوینی دا وزیر کارن دروی سوریه دا خافتنا خدا پیامین گلکرینی جبو پاشرجا سوریه دا اندامین انجمن آسایشی و گوت کو او رببریا سوریه که نو دکن. سوریا ایرو جبو همو سوریانه جبوان کسین کو دبن دا سالاداریا اسد بیدنگ بونونها با آزادی نرینن خوتینن زمان جبو سورین کش مالن خواهاتنا کچ برکرن کنها دکارن وگرن مالن خواه مسلمان سوریه جشن رمضان پیروز کرن کریستیانان جی جشن باسکالای ددرن خود با آشتی پیروز کرن هن جهوین سوریه جی جارا یکم وگریان مالن خواه جارا یکم سردانا پرستگاه خواه کرن بنابینکاریا امریکای جارا یکم بو قربرکی کرد لشامه بو جالیدن دجی دی جیبینه دا شاندی تایبت یه سکرتری گشتی نتوین یک بوی جبو سوریه گی پدرسن فرانسا روسیا امریکا و یونانستانی دا خواستن خدا
آماجه به وی اکی کرن کو او پیشوازیا پیمان دنابر حسدی و ریوبری دمکی دکن. آواکرنا کمیتیان سردان دو عالی گرینگیدانا به دانوستاندن کو پارتیان کردیین باکور رجلات سوریه بجدار دبن لهفکرن لسر ریکارن اولهیین هفپار لتاخن کردی ین حلبه وکشیناج بنداوات تشرینه هولدان دیتنا زمینه که هفپار لسر مجارن پرورده و انرژی و کمبونا بربچاو آلوزیین چکداری و لشکری. به همان نوایی پیمان در نوبر حسد و شامه ده آدار ده هجای کو آلیان پابند که کو به آوایی که بیتون دو تیجی تف بگرن ام پیشوازی ناسکرنا پیدوین سرکه این کردان دکن که اف دیار دبه و هر وها پیشوازی آرامیا خویا باکور سوریه که اف ده حوین جی دکن ام گاوین دنو بیک آنین وان جنیز و دشوپینن و تولیبون و انتگره کرنا نفوسا کرد لسوریه جبو پیش روژا ویا آرام وکه گرنگی دبینن. ام جه همو اکتورین هریمی دخوازن که دوی باریده جه تندوتیجی و زیده کرن آلوزیان خود دور بگرن. پیمان ده پرنسیپی ده که ده آدار ده جهیلا سروک احمد الشرع و مظلوم عبدی و هات امضا کرن و انجام وین پیشین آنگو پیمان لسر تاغن کردان این حلبه و لسر ریوبریا بندا و تشرینه گاوین دریکا راست دنه. هر وها بگشتی جیوینی دا اندام انجمن آسایشی پیشوازیا سوریانو کرن لی شرط و مرجن خوشی آنین زمان ین وک مافین پیکاتیان به قانونک بنگهین را پسکلیکا چکین کیمیوی پرپرسیاری پفچونین لبنداوا سوریه کو قومی بون لهمبر علویان و مافین جنان. سینان تونچتمیر روداو نتوین یکبوی نیویورک.
قالك لكولين جودا جودا لچارمين کنفرانسا ناودولتیه جبو خواندن و لیکولینن کردی لزانینگاه کردستان هبونه یک جوان لیکولینان پسپوریا زمان دوارن جدا ده و جاره واره یه ماف پروری دالیه ماف ده بتایبتی لدادگاهان یانجی ددما کو پارێزەرێک یا ماف پرورێک بخوازە هەر بە زمانی کوردی وان پەیوێن تایبەت یە ئالیە یاسایی دە یانجی ئالیە مافی دە بکار بینە گەلو ئەو تێرێ دکێ زمانی کوردی تێرێ دکێ ئەv بابەتە لێکۆلینێکەیە کۆژ ئالیە ماف پەروەر شەو بۆ خزری هاتیەکردن کو خەلکا سەردەشتەیە هەر ji Rojhilatê Kurdistanê beşdarî kiriye divê konferansê de. Tu gelekî bi xêr hatî bo hewlêrê û tu mêvana Rûdayê jî tu bi xêr hatî bo Rûdayê. زۆر سپاس بۆ ئێوە بۆ هاوکارانی بەڕێزتان خۆشحاڵم کە ئێلهان لە خزمەتتان دەم لێرە و بەشداری بەرنامەکە. Gelekî سپاس. Ez bêjim min pênaseyeke durist kir li ser lêkolîna ku te encam daye. ئەو لە کۆڵینەوەی کە من ئەنجامم داوە لەسەر بواری وەک legal language in Kurdish سۆرانی ئەنکرمانجی لە واقعدا زمانی پسپۆڕی زمانی پسپۆڕی مافی لە کوردستان لە هەر چوار منتەقەکانی کوردستاندا تورکیا سووریا عێراق و ئێران و لە هەر چوار منتەقەکاندا لە کۆڵینەوەم لێ کردووە ئانالیزم کردووە کە ئەو زمانە زمانی مافی کوردی ئایا چۆن دەتوانین ئێمە بەکاری بێنین کە بە تەواوی لە هەموو وەکو مافناسێک وەکو پارێزەرێک وەکو مافپەروەرێک لە هەموو لە کۆڵینەوەکانماندا لە هەفپەیوینەکانماندا لە دادگاکاندا بۆ پاراستنی مافی موکڵەکان لەوە ئەوە بەکاربێنین وشە دروستەکان بەکاربێنین. بێگومان هەر تشتێک دبە هاندەر بۆ تشتێکی دەن. چوار کرد و مافپەروەرێک وەک هەتە لێکۆلینێکی بکە لەسەر زمانی کوردی دویواریدا. یعنی بویەرێک هەیە بەڵێ ڕێکوایە من خۆم مافم خوێندووەوە دوای تاواکردنی خوێندنەکەشم هەر کارم لەسەر مافی نێونەتەوەیی کردووە وەکو کار لەسەر پرۆژەکانی داعش جنۆساید جنایەتی دژە مرۆڤایەتیەکان جنایەتی شار کارم لەسەر مافی ئیزەدیەکان کردووە کاتێک کە داعش هێرشی کردە سەر ئیزەدیەکان و تەواو گشت کوردستان هەم سووریا هەم هەرێمی کوردستان و لەسەر بواری وەکو هەر دادگاییکردنی داعش من کتێب و ئارتیکلم زۆر نووسیەوە بەڵام ئیتر لێرەدا خۆم دیتم من بکوردم کاریش دەکەم بۆ کورد بەڵام لە زمانەکەدا تووشی کێشەم دەبینم کە زۆرێک لەو وشە تایبەتیانە وشە پسپۆڕیانەی مافی من نایانزانم ئینگلیسیەکەی کار پێ دەکەم بەکاردێن بەڵام نازانم وشەکان دەبێتە چی بە کوردی بۆیە ئیدی دیتم ئەو کێشەیە بۆ خودی من هەیە لەگەڵی ڕوبەڕووبوومەوە هاتم دەستم پێکرد لە کۆڵینەوەی زمانناسی کە پێشتریش لەسەر بواری زمانناسی چەندین ساڵە کە ئاوا وردەوردە کارم دەکرد زمانناسی زمانی کوردی هاتم بەو فکرە گەیشتم کە چ بکەین کە ئێمە دەتوانین کارێکی باش بکەین واکە مناڵەکانی ئێمە کە دەچنە مەکتەب کە دەچنە زانکۆ ئەو وشانە بە جوانی بە دروستی بە ڕێکوپێکی کوردیەکان بەکاربێنن بەجێوەی کە ئەو وشانەکە لە
ئێرانەوە لە فارسی وەردەگیرێ زۆرێک لە ڕۆژهەڵات لە باشوور و لە ڕۆژاوا لە عەرەبیەوە وەردەگیرێ لە باکوور لە تورکیەوە وەردەگیرێ کە ئەمە وشەی کوردی باشمان هەیە دەتوانین بەکاری بێنین بەڵێ بەشێکی زۆری هەیە بەشێکی زۆریشی خۆم هاتین کارم لەسەر کرد هاتم کارم لەسەر کرد کە بە لێکۆڵینەوە بە ئانالیزکردن و بە شیکردنەوەی وشەکانی دیکە بەوە گەیشتین کە بۆ نمونە مەسەڵەن وشەکانمان کە دەدیتەوە خۆ ئەمە دەتوانین ئەو وشێ سازکەین تەنانەت ئەوە بۆ خۆی پەرەپێدانێک بە زمانی کوردیشە کە ئێمە زمان یەکێک لە کێشەکانی ئێستای تەواوی زمانەکانی دنیا ئەوەیە کە هەندێک زمانن خەریکن لە ناو دەچن یعنی خەریکن لە بین دەچن چۆن قسەیان زۆر پێناکرێ فێرکردن لە زانکۆکان و لە مەکتەبەکان بەو زمانانە کەمە ئیجازەی چاپکردنی کتێب و بڵاوکردنەوەی کتێب وشتیان نیە بەو زمانە و ئەوە بۆ خۆی هۆیەک بوو واتە ئەنجامێن لێکۆڵینا کۆتە کردە ئەو یەک دەردەخەک و کورجی دکارن بە زمانێک کوردی یاسایێ بخوینن وەکە پارێزەرژی لە دادگەهێ ئامادە ببن و بە زمانی کوردی بەرگریت بەر مۆکلێ خۆدە بکەن من ڕێک ئەوەم دەوێت کە ئێمە پارێزەرەکانمان بتوانن وەک دەچنە دادگا بە زمانی کوردی تەواوی ئەو وشانە ئەو وشە پسپۆڕیانە بە زمانی کوردی بەکاری بێنین لە دادگا بەکاری بێنین لە کارە لێکۆڵینەوەکاندا کارە زانستیەکاندا ئەو شانە بەکار بێنین جایتر من هاتم ئەو تەرمینۆلۆژیم کارم لەسەر کرد نزیک 2-3 ساڵە کاری لەسەر دەکەم و ئێستا نێزیک 6,000 وشەیەک لە تەواوی بوارەکانی مافی نێونەتەوەیی مافی ئیداری مافی بیزنسی هەموو ئەو بەش بەشم کردووە دابین کراوە یعنی هەر بەشەی لە 300 تاکو 600 وشەی تێدایە دابین کراوە تایبەتی بۆ لە ئینگلیزیەوە بۆ سۆرانی کوردی سۆرانی وەرمجێڕاتەوە بۆ کرمانجیش لە هەوڵداین کە بۆ کرمانجیشی وەرجێڕینەوە جا ئەوجا بەو دوو زمانە بڵای بکەینەوە 6,000 پەیف گۆتەیف یێ دوارێ مافدە دەکۆم کردە هینا ژیمایە ینی کارێتە دوێ پرۆژەیەدا هەر بەردەوامە بەڵێ ئەو پرۆژەیە هەر بەردەوامە چوون هەروەکو لەو ئارتیکلەدا باسی دەکەم ئەوە فقط یەکدانە لە ڕێکارەکانە بۆی کە ئێمە بتوانین ئەو چەلنجانە و چالشانی کە لە گەڵ زمانی کوردی مافی لە گەڵی ڕوبەڕوو دەبینەوە شیان بکەینەوە حەلی بکەین لە واقعدا ئەوە یەکێک لەو ڕگایانە ڕگای دیکەشی زۆرن کە هەموو لە ئارتیکلەکەدا باس دەکرێ کە ئەوانش بەردەوامم لە بەدیهێنانیان و ئێمە هەر کارێک دەکەین هەر کۆنفرانسێکی ئاوا کە بەڕێوە دەچێ ئامانجمان ئەوەیە کە ئەو شتەی بە قسە و ڕووباسی دەکەین سپینن لە عملدا لە بەکاری بێنین یعنی بیگەێنینە ئەنجام نەک بێ ئەنجام بێ هەر قسەی خاڵی بێ هەر قسە بەکار نایەت بۆ ئێمە هیچ فایدەیەکینە ئێمە دێین کار دەکەین بۆ ئەوەی کە بتوانین مافەکانمان وەرگرین مافەکانمان ڕوون بکەینەوە بۆ خۆمان تا بتوانین خۆمان ئاسن سازیان کەین زۆرمان ئەف گوتنێن و پەیوێن کوتە کۆمکردنەیەن کوردی یەدوێ پسپۆریەدا li berdestin te çap kiriye yan jî li ser internetê peyda dibî ئێستا چاپ نەکراوە چون دەبێ بەشی کرمانجەکەشی تەواو بکرێ بەشی سۆرانیەکەی تەواوکراوە بەشی کرمانجەکەی ماوە چون سۆرانی و کرمانجی خۆب سۆرانی لە هەرێمی کوردستان زمانی فەرمیە بەکاردێت لە زانکۆکان لە مەکتەبەکان لە ئیدارەکان بەکاردێت بەڵام زمانی کرمانجی باوجودیەوەی کە خەڵکێکی زۆر قسەی پێدەکا بەڵام ئێستا بە فەرمی لە وەکو سووریا یا تورکیا قسەی پێناکرا هەڵبەت لە سووریا ئەلهام باشترە لە بەشی خودمختاریەکەی باشترەوە قسەی پێدەکرێت کاری پێدەکرێت بەڵام بۆیە من ئەو دوو زاراوەیە سۆرانی و کرمانجی هەرچەند لە باسی هەورامی و ئەوان زاراوەکانی دیکەشم کردووە بەڵام سۆرانی و کرمانجی بەشێکی زۆر لە کوردەکان قسەی پێدەکەن بۆیە پێم زۆر بۆم گرینگە کە ئەو دوو زاراوەیە حتمەن هەبێ
لە ڕوونکردنەوەکانی ئەمەدا کەس ئامادەبوون خۆنی شاندیە ئالیەک و پشتەوانیاتە بکە تا ئێستا لەگەڵ چەند کەسێک کە قسەم کردووە چەندانە پسپۆر قەولیان داوە کە هاوکاری بکەن و یارمەتی بدەن بۆ بڵاوکردنەوەکەی تا بزانین داخوات دواتر لەگەڵ چێها ئینستیتۆ یا زانکۆیە یا چاپەمەنیەکان کار دەکەین بۆ بڵاوکردنەوەکەی گەلێکی سپاس بۆتە ئەس کێفخۆش بووم ببێ گوت و بێژێ سپاس و میوانەمە بوو شەو بۆ خان زۆر سپاس من زۆرتر خۆشحاڵ بووم دەستی جەنابت و دەستی هاوکارە بەڕێزەکانتان خۆش بێ زۆر زۆر خۆشحاڵ بووم گەلێک سپاس ئەمژی کێفخۆش بوون و گەلێکی بخێر هات کاتێک خۆشتان هەبێ سپاس ممنون زۆزانê baca vaneye li navçeya Xis Xêrê ser bi parêzgeha Sêrtê ya Bakurê Kurdistanê. Zozanê baca vanê van rojan mazûvaniya hezkiriyên guldexwînan dike. Bi hatina biharê re welatî geştiyar û wênegir ji bo dîtin û tomarkirina dîmenên guldexwînan berê xwe didin vê zozanê li çiyayên Asê. Welatî di encama rêwîtiyeka zehmet Asê çar dem ji mêran digihêjin zozanê baca vanê ku 1800 metreyan bilind e. Em ji bo dîtina guldexînan hatin. Guldexwîn cihên herî xweşên herêma me ne. Li Sêrtê û bajêrên derdorê jî em bank li hemû çiyager û komele û kulûbên werzişî dikin ku werin vê derê. Bi rastî Sêrt hêjayî dîtinê ye û divê bibînin. Em îro 5 kes bejdar bûn û çalakiyeke xweş bû. Bi heman awayî parêzgeha Mûşeya Bakurê Kurdistanê jî mazûvaniya bi hezaran geştiyarên guldexwînan ên ji bajarên din dike. Fotoğrafa gönül veren çok seçkin bir Mekomeke dildarên wênegiriyê ava kir. Em di nava komê de 400 kesin û îro jî em 94 kes hatine vê derê. Em berî 2 salan jî 44 kes hatibûn Mûşê. Lê piştî parvekirinên me yên li ser medyayê vê carê gelek kesan xwestin ku werin. Guldexwîn li bajarên Colemêrk, Şirnex, Wan, Bêtlê, Semsûr, Dêrsîm, Mûş, Erzurum û Sêrtê yên Bakurê Kurdistanê şîn dibin û temenê wan dibin mehekê de ye. Ji ber ku dibin metirsiya nemanê de ye û gelek kêm peyda dibe, qutkirina guldexwînan qedexe ye û her kesê ku guldexwînekê qut bike bi kêmanî 244,000 lîre ceza lê tê birîn ku dike nêzîkî 6500 dolar. مامۆستا ڕەسوول ئەرێ ئەزێ هەم تودکاری نەڕینە خۆت سەروێژی بێژی و هەمژی مەسەلا ئەم هون وەکە ئاکادێمیاژ بەر هون یەکسەر لە زانینگەهان لە بەشێ کوردۆلۆژیە کار دەکەن زمانێ مە ئەم ژنوڤە چێ ناکەن زمانێ مەشخوا زمانێکی کەڤنارە و زمانێکی حتا ڕۆژا ئیرۆ بێ هەبوونا تو مەکانیزمایەکی خولسەر پیا گرتیە حتا ڕادەیەکی حتا ڕۆژا ئیرۆ هاتیە دناوە زمانên دەولەمەندە ژی تێ هەژمارتن زمانê کوردی ئەم چاواکارن زمانê xwe li gel vê serdemê û li gel teknolojiyayê bigunînin kurdolojî dikare ji bo vê jî çi bike heger dijmera behsa wê jî yani pirsata peyvek pir kilît damin ji ber çê teknolojî Amsa bahsaş xwez wendabûna nifşan û wendabûna zimana kirev jî bi rastî meseleyek mezin e. Yani pirsgirêkek din jî berbelavbûya medyayê yani berê li gundan bêjin televîzyon tunebû jiyan yani jiyanek dibên ya çolter yani kirsale bû îja yani jî ez nebêjim çolter ez bêjim gund yani bajar û gund ew jiyan çawa bû gund çawa guherîn valabûna gunda çi bû. Niha zemînakek bidim gundê diya min de şivaneke şivan li gorî bitibêniya 5G'yê video dikişîne û belatgelê videoya xwe wexta dikişîne bi Tirkiye dikişîne. Yani ev çi nîşanî me de yani zimanê fermî ji ber ku Tirkiye ev wek çawa bêjim peymaneke. Yani bo mînakî cara ew em hev naskin ku em bi hev re kurmancî xeber bidin cara dudî em rastî ev bên em ê kurmancî xeber bidin. İja ew nifşa ku em behs dikin cara ew televizyonê ji ber ku bi Tirkiye dibîne wek peymanek ve şartî çêdike. İja dibe jî niha pêv tiştek wiha bezê bi Tirkî baxim yek ev.
آدیا جی از خوازم نکل سر پرساوی یا بریجی باخفم یعنی وگو گلو که نتوقدن یعنی جی ولاتکدن به شکلی هی که زمانی وان یعنی آتیا قداخه کرن یعنی جی تشتیدنیم شو میناکا پولونیا پر مشهوره بری وانجی بلغارستان هبوم و امریکا لاتین انا شاشم بولیویا لوی درجه افروش هم لی اوانا گیشن جامین جدا دادن ایجاد تشتکیدن کل استرالیایی در دوره 6 سال بره 800 حب زمانین هرمی هنه وقت ما مسابقه این سیدیز ایجاد ناف دمی ده انگلیزی پر بربلاف ده تکنولوژی بربلاف ده ناف 20 سالی ده جوی 600 زمانی در دوره 250-300 حب دمینه یعنی نوی بنداد به حتی از اکادمیسیان که امریکی بود چول سر به خبات اکتکر ایجاد جنک نهاج انسان 82 سالی 83 سالیم تصادفی من برن چیکه وی تماشا کرد با کو وان زمانه هرمی خلاص بکه پروژه یک چکری پروژه جی پر راحته یعنی به انگلیسی ناوی پروژه گوته کانسل فون سیو لنگویج یعنی تلفن دستا موبیلا دکارن زمانه دن خراب بپارزن وان چیکه درخن خطره ایجا وقتا وانا بفکرن هلبت یعنی دم دگوهر ایدی انسان ناخفن لیدی parasına zamanla duvarı zanesti de çetre. Çıma çetreci berko edi deste. Medya teknoloji, medyaya, YouTube, kanal hene. Jiriya deskird heye. Jiriya deskird şu min evji şey çekirim. Yani zamrudav de jiriya deskird li dinav inse li bakur vek rast var geretkin. Bir şekli هي اسباب سر برساواجي يعني دفير شيء ده مروت كهرباء دي ما ترسي لسر وندا بنظمنا نما نعم يعني مرف كهرباء يعني نعم نكارم في بيجن شما نكارم بركو زماني لاتيني انجي سانسكريتي وقت بلغه دسمه ده هنه امزانن مثلا دم جوانه رزمان چيه پیفچنه لکس وی زمانی ناخفه لیچی بو زمانی لاتینی گوهری خو و گوهست زمانی لاتینی بو ایتالیانی بو اسپانیولی بو پورتگیزی yani zaman da göherin yani bir şekli evci bu kurmancı jivare bu sorani zazaki jivare yani şu bejin Asya dir o ki de deri de zaman da göherin yani de bak o evgişte semede bir minelle ko kesek zamanek nahfe ev zaman vendat be şu gori UNESCO çik hene listene yani zamanın hatırı zamanın revşane başta filan zamanın hatırı ne gredai kesek o zamanı dizane yan nizane او گریدای چیه که کس وی داخل ناخفت شما جبر که زمانک نه آخافتنی دی ترانسفر از من پیک نای جم نکردن وی زمانی در باسی زارو که خوب کن یعنی شو کوچ پری ده زمان ونداد به آنجی دشهرده ونداد به آنجی دپر و یه ده ونداد به yani gelek sedemin perifer hene ku bir şekline. Mesela teknolojiye mamosta yani em çava karın edi zaman li gel we bugunjinin un ser beji kardikin. Yani vak şahs az bejim de balam prediksiyone lehne kes nakın. Yani ser şey çeker ku peyvektim bu karani bu. Şey çekirici. Arena mesela serve naha Düsen asemin vak akademisyen ser de habetin ku mesela henek zamanan çava bidin berhef denga çava kare darxa mesela lekolina kırbun penç hap heşe çeker dabun berhef karın denge kurmancı yani denge latin yani denge zamanin kefner ve kisko çi darxa yantarnaxe yani avana evitin merev le tabii ki işte green check ve balama bikşine yanakşine ben haberi de zetiştekdim bejim yani xwazî Türkiye Brateni zange hek be yani perverde ya Kurdî bral zange de bu penç kes ham pek be او پنج کس دیساج بنوک هیویک بنوک رونیک چماش برکو بال آوان کاری وان هر چیزی وان چوتاه یعنی یک جوان اوی پرتوکک بنفسینه یک اوی بیران نیم خو بنفسینه یک اوی لسر هین کرنا زمانه کی چیزک بنفسینه یعنی ام دکارن دوان 12 ساله داوید ام دبینن کو گل کوواری نو هاتن چاپ کرن او اف یک جی بخوچی ورگره انجی او خندکارین کو وک ماستر کرن انجی ماستر بتز موتیفه بون لما مستب بحثات اشتك برين كرتشيم يعني ام بيجم كو خندكار سالي مثلا زمان انجليزي ده سالي وقتها اتما چت بام دنيرن در دوره مثلا 15000 کس مثلا ته اتما کرن يعني ته پیپر دار کرن لكرمانجي 6 کس جاب ده بس دمك كو خندكار نارن زانگها حتى مناك مناك هري بالكش بدم يعني kontenjanama beri pandemi çıl kes bu yar tuklayım pişti pandemi daket 25 kez ha icap pişti pandemi evcibi 25 kez hanji yan 7 kez yan 6 kez yan 9 kez ten
Çima ji ber ku insana îje êkuteyên jî kîne mesela di nav wan de parêzer hene, di nav wan de misalan mamoste hene, di nav wan de yani kesek ku mesela beşer îrokê xwendî yani ne ji bo karekter wek ji bo zimanê xwe hez dike dixwaze tiştek hem akademik hem jî di çandî de tiştek bike bi vî şeklî nêzîkatî tê. Yani evanê jî dibin sedema guherînê. Yani loma motivasyon jî li vir gelek giring e tiştek dawî ez niha bêjim. Yani ji bo zamanek berbelav bibe tu tişt pir derdkeve pêşa me rev. Yek perwerdehî yek jî medyaya. Perwerdehî çawa ye ji dibêjin ya ji pêş dibistanê heyezanê geh bi zamanek pê bikaranîn. Li Katalanya, li Galîsyayê zimanê wan qedexe bu heya berî 15-20 salî jî. Yani îja vê çaxê sîstema çîkê derxistin du zimanî gotin bira perwerdehî ya du zimanî hebe ku zimanî ve jî hebe. Demek derbas bû yek ji wan mamosteyek derket pirtûkek nivîsand gotin avê pirtûkê pir balkêşê du zimanî mirine. Çima mirine dibe ji ber ku dibe mesela heftê 6 saat derzame heye lê em bêjin 24 saat jî zimanê îspanyolî ye. İja ji bona ku zimanek yani di jiyana merev dereciyê xwe baş bigire divê mirov wî zimanî di gelek qadan de bikar bîne. Sosyolingwîstîk heye beşek pir giring e mesela li malê, li camiyê, li dêrê, li kar, li kuçê, li misalan li welayetê li her derê merev wî zimanî bikar bîne. Medya jî li vê derê dîsa pir giring e. İja medya bêtir medya Tirkî bala insana dikişîne. Çima ji ber ku ew pêvajoya berî wî zanir em bêjin mekteb bi Tirkiye ya loma xwendekar an jî yani kesek wexta medya civakî dinêre berî her tiştî lêgerîneyên xwe yan jî lêpirsiniyên xwe bi Tirkî dikin ji ber vê ev jî dibe sedemek ku medyayê jî bêtir bi Tirkî bikartînin. Yani mesela em bêjin Zarok TV'ye, Rudav TV'ye gelek kanalan em lê em wexta wek rêjê îstatîstîka bidin ber hev ez vanî îstatîstîka nizanim. Yani pir giringin ku medya ku pir bikaranîn tabi derdemin ne tene kanalına yani Facebook'a, TikTok'a, Instagram'a evane giş bağlı insana diştinin yani. Evarbaş Çarpel Medya izleyicileri, yeni bir siyasetin gündemi programında Mehmet Gül'le birlikte sizlerleyiz. Geçen haftanın önemli olaylarını yorumlamaya çalışacağız. Mehmet Herame. Görmeyin abi. Mehmet, ben böyle Kürdistan'ın 4 parçasıyla ilgili geçen hafta yaşanan bazı olayları kısa kısa özetleyeyim. Tabii abi. İran'dan başlayayım. İran'da önemli bir patlama oldu biliyorsun. Bu evet. İran'ın Bender Abbas kentinde, limanında, Bender Abbas limanında bir patlama oldu. Bayağı büyük bir patlama. 1000 kişinin yaralandığı, 28 kişinin de yaşamını kaybettiği söyleniyor. Patlamayla ilgili net bir açıklama yok. Ama terör saldırısı olmadı, bir suikast olmadığı söyleniyor. Orada bulunan patlayıcıların, limanda bulunan patlayıcıların
bulunduğu bölgede olduğu söyleniyor. Şu ana kadar İran'dan yapılan bir açıklama yok ama bayağı yaralı var. 1000 yaralı, 28 tane de yaşamını kaybeden kişi var. Roketlerde kullanılan katı yakıt tüpleriymiş o patlayan. Evet, evet onlarmış orada. Yani orada bir patlama olmuş. İran'la ABD'nin görüşmeleri devam ediyor. Dün 3. tur görüşme yapıldı. İran tarafından yapılan açıklamaya göre de çok fazla görüş ayrılıklarının olduğu söyleniyor. Ama iki tarafta çözüm konusunda, diyalog konusunda olumlu olduklarını açıklıyorlar. Ama derin görüş ayrılıkları olduğunu da İran tarafı açıklıyor. Irak'a baktığımızda Irak'ta 1975 yılında Bas rejimi tarafından 146 Ezidi köyü boşaltılmıştı, yakılmıştı bu köyler. Şimdi o köylerin tapuları falan da yoktu. Şimdi Irak parlamentosundan alınan bir kararla Ezidiler Şengal'de hem ev hem de arsa tapularına kavuşuyorlar. Böyle bir gelişme oldu. Önemli bir gelişme Ezidiler için bu şey. Evet. Ayrıca Irak, Suriye üzerinden Akdeniz'den petrol hattını yeniden çalıştırmaya çalışıyor. Bununla ilgili bir heyet gönderdi Suriye'ye. Suriye'de görüşüyor bunlar. Bu şeyle ilgili. Suriye'ye baktığımızda Rojava'da biliyorsun hafta sonu bir kongre vardı. Ulusal Konferans. Birlik ve Ortak Tutum Konferansı yapıldı. Evet, konferans vardı. O konferans bayağı 400'e yakın katılımcı olduğu söyleniyor. Çok fazla gazetecinin izlendiği söyleniyor. Hem KDP temsilcileri var, hem YNK temsilcileri var. Hem Suriye'deki bütün Kürtlerin partiler var. Hem de DEM heyeti orada katıldı o şeye. Konferansa. Konferansın sonuç bildirgesi de açıklandı. Mehmet bunu görüşürüz. Evet. Konuşuruz bunu. Bayağı bir çok uzun olmasa bile kararları değil de bir konferans şeklinde bir açıklama yaptılar ama kararlar henüz açıklanmadı. Onu konuşuruz program içerisinde. Türkiye'de ise tabii gündem çok yoğun. Türkiye'de işte ne diyelim hafta içinde DEM heyeti gitti bir Öcalan'la bir kez daha görüştüler. Adalet Bakanı. Yok, Öcalan'la görüştüler. Bir Öcalan'la görüşme oldu. Daha sonra da Adalet Bakanı'yla bir görüşme oldu. Bir görüşme yaptılar. AKP sözcüsü Çelik bir açıklama yaptı bu görüşmelerden sonra. İşte Nisan ayının sonunda önemli gelişmeler olabilir diye. Onu birkaç böyle siyasi söyledi. Nisan ayının sonuna doğru bir takım gelişmeler olabilir diye. Nisan'ın da sonu geldi. Bu ayın 27'si. Bakalım nasıl gelişmeler olacak. İki taraf da biraz ağırdan geliyor bu işe. Sonra hafta içerisinde bu Mümtaz Türkön'e konuştu yine. Mümtaz Türkön'ün konuşmalarını konuşuruz Mehmet Yan bayağı. Çok değişik açıklamalar yapıyor. Bu bana kalırsa biraz farklı şeyler söylüyor. Bahçeli aslında Mümtaz Türkön'e Bahçeli Türkiye'yi seçime götürebilir dedi. Bahçeli de ona karşılık verdi. Hayır, seçim zamanında yapılacak dedi. Öyle bir karşılık verdi. Mümtaz Türkön de ben bu lafı üstüme almıyorum. Ben sözümde kararlıyım dedi. O da onun bir açıklama yaptı. Evet. Böyle bir gelişme oldu. Adalet Bakanı ile görüşüldü. Görüşmenin içeriği çok fazla dışarıya verilmedi. Biliyorsun Mehmet Özkan'la ilgili. Ama basına yansıdığı kadar şeylerde gene görüşürüz. CHP Genel Başkanı'na sordular bu açılımla ilgili. Özgür Özel, Kürt sorununun çözümü için meclisin dışında bir çözüm aramıyorum dedi. Meclisin dışındaki bir çözüm bizim için olmaz dedi. Mecliste olacak bir çözüm dedi.
Onu söylüyordu. Bu İstanbul'da yaşanan deprem önemliydi. 6.2 şiddetinde bayağı bir sarstı. Can kaybı yok ama 437 binanın hasar olduğu. Hasar ilk etapta öyle saptamışlardı. 437 tane binanın hasarlı olduğunu söylediler. Bugün Mehmet Uç'un bir açıklama yaptı Mehmet. Yine bu Türkiye'deki yaşanan olaylarla ilgili bir açıklama yaptı. İşte emperyalistlerden bahsediyor. Emperyalistler cepheyi kullanarak Türkiye'de bir kaos ortamı yaratıyorlar diyor. Böyle bir açıklama yaptı. Ayrıca 24 Nisan biliyorsun Türkiye'de 24 Nisan 1915 Ermeni soykırımının ölüm yıl dönümüydü. Katliamının yıl dönümüydü. Bu yıl dönümüyle ilgili de yine vaktimiz oldukça görüşeceğiz Mehmet seninle birlikte. Evet. Şimdi nereden başlayalım Mehmet? Suriye var, Türkiye var. Evet, hemen bu şeyle başlayalım abi. Bizim için önemli olan Güneybatı'yla. Evet, Rojava'yla. Rojava'yla başlayalım. Ben genelde Güneybatı demeyi tercih ediyorum. Evet. Şimdi yani bu apolitik isimlerden kurtulmak lazım. Şimdi Güneybatı'daki gelişme bana göre bu işte geride bıraktığımız haftada şahit olduğumuz en önemli gelişme bizim adımıza. Evet. Bu önemliydi. Türkiye'de ise en önemli hadise yine bana göre bu depremin yanı sıra tabii o çok gündemdeydi ve meydana geliş şekli de kimiler arasında hayal kırıklığı yarattı. Ya biz daha büyük bekliyorduk, böyle olduğu gibi. Evet. Ama öbür taraftan da yine bu iktidar mücadelesi kapsamında yine CHP'ye yapılan ikinci operasyon. 51-52 kişi gözaltına alındı. Gözaltına alınanlar ikinci kademeden kişiler diye. Yani birinciler gitti, ikinciler de ikinci kademedeki kişiler bir takım iddialarla beraber bunlar gözaltına alındı. Bu da zaten konu başlığımızın ikincisini oluşturuyor. AKP'nin bu operasyonlarla ya da bu şeyle ayakta kalıp kalamayacağı hadisesi. Onu o zaman görüşelim. Şimdi Güneybatı'daki konferansın önemli kısmı herkes bunu önemsedi hemen hemen. Tabii bunu olumlu bulmayanlar olacaktır. Olumlu bulmayanlar kimler olabilir? Bu ortaya çıkan sonuçlardan hareketle diyelim ki Ahmet Şara yönetimi bunu olumlu bulmayacaktır. Türkiye olumlu bulmayacaktır. Yani üniter bir Suriye düşünen çevreler bunu olumlu bulmayacaktır. Bu konferansın en önemli özelliği Suriye somutunda Orta Doğu'nun dizaynı konusunda gündemde olan başlıklardan federasyon mu ya da eyalet sistemi mi ya da ademin merkeziyetçi çözüm mü yoksa merkezi çözüm mü? İki temel görüşünden birinden yana Kürtlerin net tavır almış olmasıdır. Yani bugüne kadar PYD bu konuda pek net değildi. Hatta PYD ile koalisyon arasında Kürtlerin talepleri konusunda net bir anlaşma yoktu, bir sözleşme yoktu. Bu konferans Güneybatı Kürtlerinin yekpare halde konferans bazında da olsa şunu söylediler. Suriye ile görüşmek için bir Kürt heyeti oluşturdular. Bu heyet Kürt heyetidir. Yani PYD, NKS, YNK falan filan değil. Kürtleri temsilen oluşturulacak bir heyettir. Bu Kürt tarafının da federasyon başta olmak üzere ademin merkeziyetçi çözümler konuşulmak üzere bir karar alındı. Yani karar demeyelim, konferansın görüşü ya da tecellisi. Bu görüş her iki taraf açısından da benimsendi. Bir, Kürt heyeti olarak görüşmek. İki, Kürt heyeti olarak görüşüldüğü zaman esas itibariyle ademin merkeziyetçi çözümün demokratik yollardan gerçekleşmesini görüşmek üzere bir görüş birliği oluştu. Bir diğer görüş birliği nedir? İşte Kürtçenin konuşulması ve Kürt bölgelerin birleştirilmesi. Yani Güneybatı'nın bugün aralarına saplanmış o kamalar gibi dış güçlerin bulunduğu yerlerin onlardan temizlenmesi ve bir yekpare Güneybatı Kürdistan'ın oluşturulması. Kendi dilini konuşması, kendilerini yönetmesi, demokratik yollarla ve aynı zamanda da bir Kürt heyetinin oluşturulması. Bunlar önemli. Yani hani bazı şey yapıyoruz ya milli dediğimiz özellikleri taşıyan
o millet olmaktan ileri gelen hasletlere uygun milli birlik, milli birlikte davranış ve kendi milli özelliklerini sürdürme ve kendilerini yönetme hadisesi. Bu bence önemli bir görüş birliği, önemli bir anlaşmadır. İki tarafın siyasal görüşü ortak noktalarda bir millet olmanın vasıflarına uygun tecelli etmiştir. Bence en önemli kısım budur. Evet. Bu bir diğer önemli kısmı, yani bundan belki de daha önemli kısmı bana göre. Bugüne kadar Kürtler arasında bu tipten oldukça birbirinden uzak, oldukça birbirine karşıt iki geleneğin ya da iki kesimin yani bugüne kadar hep farklı yerlerde yer alan ya da hep farklı yerlerde duran iki farklı kesimin bir araya gelerek ve birlik yönünde, ulusal birlikte davranış yönünde karar vermiş olmaları. Bu ortaya çıkan kararlardan bana göre daha önemli. Eğer bu olmasaydı bu kararlar alınamaz. Evet. Bu tabii sadece bunun sonuçları olacaktır. Yani diyelim ki bu ortaya çıkan ulusal milli taleplerin ya da milli ortaklaşmanın ötesinde bunun tabii ki sonuçları var olacak. İşte diyelim Kürtlerin iki tane parçada kendilerini ifade eden, kendilerini yönetme iradesini ortaya koyan iki tane görüş oluştu. Fakat bu görüşlerin oluşmasının bence en önemli nedeni ya da işte amil faktörü iki farklı geleneğin bir araya gelip bu çerçevede konuşmuş olmasıdır. Bunun sonuçları şöyle olacak. Kuzeyde de olacak, doğuda da olacak. Çünkü kuzeyde, doğuda ve güneyde böyle bugüne kadar farklı duran iki kesimin bundan sonra bu güneybatıdaki birlikte hareketten sonra diğer taraflarda da bir yumuşama hatta belki de birlikte hareket etme imkanları daha çok güçlenecektir. Özellikle doğuda. Doğu için bu çok önemlidir. Evet. Ki kuzeyde de önemlidir. Ben önemsizdir anlamında söylemiyorum ama bugün doğuda bu çok daha önemlidir bence. Yani evet. Doğudaki milli hareketin yekpare hareket etmesi, İran karşısında, egemenler karşısında yekpare durması gerçekten çok önemlidir. Umarız orada da bu tip gelişmeler olur. Ve Kürt milleti sadece orada değil her tarafta kendi hasletlerine uygun kararlar alır. Buna göre de davranır. Bence en önemlisi buydu. Bu nasıl sonuçlar verir? Bizim açımızdan böyle ama diğerler açısından herhalde biraz sıkıntı olabilir. Yani Suriye yönetimi, Türkiye yönetimi, İran yönetimi, bu Orta Doğu'da artık geride kalan yekpare, homojen, üniter çözüm anlayışlarının mezara gömüldüğü şartlarda yeşermekte olan federal, ademi merkeziyetçi ya da özellikle ya da eyalet sistemine dayalı çözümlerin öne çıktığı süreçte aynı zamanda iki tane farklı görüşünde bizim lehimize çözümlendiği ya da bizim lehimize öne çıktığı anlamına da geliyor. Buna da böyle bakmak lazım. Ve şu da var abi, dikkat edersen bizimkiler Suriye'de sadece kendileri için değil, herkes için aynı şeyi söylediler. Yani çok uluslu Suriye çözüm dediler. Yani Kürtler ve Arapların olduğu değil. Evet. Yani Dürzelerin olduğu, aynı zamanda inançlarının da gözetileceği bir çözüm biçimi önerdiler. Adem'in merkeziyetçi demek kastettiler. Sadece Kürtler değil, aynı zamanda farklı olan grup ve kesimlerin bu merkeziyetçi yapı temelinde değil de adevi merkeziyetçi yapıda. Yani yerelin güçlü olduğu ama merkezin de onları ifade ettiği bir çerçevede bir çözüm önerdiler. Bu aynı zamanda hepsini kapsıyor ve aynı zamanda hepsine de verilmiş bir mesajdır. Yani Suriye'deki meselenin çözümü açısından Kürtler bu hamleyle beraber aynı zamanda çoğunluğun çözüm önerisinin temsilcisi, deklare edicisi ve tarafı haline de geldiler. Buna böyle de bakmak lazım. Şimdi bitti mi Ömer söyleyeceklerin? Evet. Şimdi bu kadar abi. Evet. Şimdi ben de bu sonuç açıklamasına baktım, bildirgesine. Orada yani iki ana başlık var. Bir tanesi Suriye'ye yönelik. Bir tanesi de Kürtlere yönelik. İki ana başlık var gibi gözüküyor. Hem Kürtler için çözüm hem de Suriye için çözümü konferans sonuç bildirgesinde açıklıyor. Yani Kürtlerin üzerinde anlaştığı nasıl bir Suriye, nasıl bir Rojava Kürdistan bir tahayyül oluşturmuş. İyi bir oluşum, iyi bir tasarlama. Suriye için diyor ki çok uluslu,
çok etnikli, çok kültürlü, kimliğe sahip, Uluslararası İnsan Hakları Sözleşmesi'ne bağlı, kadın özgürlüğü ve haklarının korunması ve siyasi, toplumsal, askeri kurumlarda etkin katılımının sağlanması, kadınlarla ilgili sağlanması, Kürtlerin anayasal haklarının güvenceye alınması, bunu bildiriyorlar. Birlik içerisindeki bir Suriye çerçevesinde Kürt sorununun adil ve kapsamlı bir çözümünün çözümünün belgesi olarak benimsenmelidir. Yani bunu Suriye için söylüyor. Çok kültürlü, sen dediğin gibi çok dinli bir yapı var. Bu yapıya uygun hiçbir bileşeni atlamadan, hiçbir bileşeni es geçmeden bunların hepsinin özgürlüğünü anayasal güvenceye kavuşturması, bir, uluslararası toplumsal sözleşmelere bağlılık, iki, kadınların sosyal, kültürel, askeri bütün yaşamlara katkısının olmasının gerektiğini söyleyen ve yani Kürtlerin de bu konuda haklarının anayasal güvenceye kavuşturulması gerektiğini söyleyen Suriye için bir şey var, bir öngörü var şeyde, sonuç bildirgesinde. İkinci kısmında da Kürtlerle ilgili var. Kürtlerle ilgili de diyor ki konferans ortak Kürt tutumunu kabul ederek bunun ister Kürt siyasi güçler arasında ister onlarla Şam yönetimi arasında veya Suriye'deki tüm uluslar güçler arasında. Yani hepsinin arasında onlarla da olabilir. Ulusal diyaloğu bir temel olarak görüyoruz. Yani biz Suriye ile ilgili çözümlerimizi, diğer toplumlarla ilgili sorunları bir diyalog yöntemiyle çözmeyi kabul ediyoruz. Biz Kürtler olarak diyor. Evet. Bunun diyalogla çözülmesinden yanayız diyor. Bunu görüyorsun orada. Onun dışında hiçbir bileşeni ortadan kaldırmadan bir çözüm mi talep ediyoruz biz diyor. Bileşen dedikleri işte diğer hem kimliksel hem dinsel azınlıklar olarak geçiyor. Bunların hiçbirinin es geçilmediği, hepsinin anayasal güvenceye kavuşturulduğu bir şey olarak ele alıyor bunu. Yeni Suriye'nin inşasını bunlarla beraber diyor, yeni bir Suriye'nin inşasını yapıyoruz diyor. Güvence altına alınmasını sağlıyoruz diyor. Yani bu şekilde bir defa Kürtlerin Kürt tarafında da Kürtlerin Kürt olarak orada var olmaları, ikincisi belli bir statüde olmaları konusu burada işleniyor. Bu statünün adı konulmuyor. Hani işte federasyon olur, işte yani federal anlayış temelinde ama ademi merkeziyetçi, yani o şu anlama geliyor. Yani biz federasyona açığız ama yani bu olmasa da herkesin kendisini yönetebileceği ademi merkezi bir sistem, yani yerelin güçlü olduğu özellik anlamında. Zaten ademi merkeziyetçilik özellik demek. Bir yerde özelliktir, evet. Özellik olduğu, bu özellik içerisinde de kendilerini yönetebildiği her açıdan. Yani kendileri olduğu öneriyorlar. Yani konferansta iki yön var. Bir Suriye'ye yönelik var, bir de Kürtlere yönelik var. Evet. Suriye'ye yönelik talepleri çok demokratik, çok net. Gerçekten batılı değerlere uygun, bugünkü Şara yönetimiyle çok uyuşmayan bir Suriye tahayyül ediyorlar. Kürdistan meselesinde de zaten Kürtlerin özgürlüğünü ve Kürtlerin özerk yapısını vurguluyor orada. O anayasal bir güvence istiyor bunların hepsine. Bu şekilde çok net bir görüş çıkmış ortaya. Bu olumlu bir gelişme. Evet, Şara'ya uymuyor. Niye uymuyor biliyor musun abi? Şara aslında konuşurken biz de diyor herkesi katılımını istiyoruz. Herkese açık bir yönetim istiyoruz ama gidiyor aynen Türkiye Cumhuriyeti Devleti gibi üniter bir yapı kuruyor. Kendi kafasına göre hükümet kuruyor. Kendi kafasına göre anayasa oluşturuyor. Diğerlerine diyor gelin katılın diyor buna.
Evet. Yani bu zaten peşinen baştan biz bildiğimizi yaparız. Siz de buna tabi olmakla mükellefsiniz diyor. Fakat bugün Suriye'de uluslararası düzeyde de yani bugün Kürtlerin o kararını sadece kendilerine hareketle almış bir karar değil. Kürtler aynı zamanda bugün Suriye'ye ilişkin yarışmakta olan ya da çatışan iki temel görüşü göz önüne alıyor. Birincisi üniter yapı, şara yönetimi. Zaten bunu reddettiler anayasasıyla ve hükümetiyle. Biz ne bu hükümette yer alırız ne bu anayasayı kabul ederiz dediler. İkincisi de Suriye'yi ademi merkeziyetçi temelde yeniden inşa eden yaklaşım. Yani Fransa böyle düşünüyor, Amerika böyle düşünüyor, İsrail böyle düşünüyor. İsrail deyip geçmeyelim. İsrail artık yani bugün Suriye üzerinde birinci dereceden etkin bir güçtür. Yani bugün İsrail'in gidip HTŞ yönetimiyle oturup konuşup onları kendi çözümlerine ikna etmeyeceklerin yani bu öngörüde bulunmayacak kadar şey değil. Bu da muhtemeldir. Çünkü HTŞ de biliyor ki kendisini iktidara getiren güçlerin başına İsrail gelmektedir. Şimdi İsrail'in, Amerika'nın, Fransa'nın yani Suriye'nin bu dikkat edersen bu geçen gün bu Antalya konferansında Antalya Diplomasi Platformu'nda Birleşmiş Milletler Bilmiyorum geldi konuştu abi. Sen onu dinledin mi? Onunla ilgili haberler çıktı. O adamın konuşmaları yani bir samimi itiraf gibi. Yani Suriye kim istiyordu Suriye'nin böyle olmasını? 2015 yılından beri. Evet. Böyle olması için kime ne yaptırdılar? Bu konuda da yani birincisi plan İsrail ve Amerika'nın, bunu gerçekleştiren de Türkiye. Türkiye ben bunu kendim yapıyorum diye düşünüyor ama bunu planı olarak ortaya koydu. Gerçekleştirdi. Yani bunlar bu Antalya forumunda çok açık konuşuldu. Yani bu o getirip konuşturanlar da o Birleşmiş Milletler sekreteri midir nedir? O sekreter yardımcısı mıdır? Her neyse. Yani kurum olarak Birleşmiş Milletler adına gelip konuşan adam Türkiye'yi zaten bu işin oluşturulmasında faktör yani amil olarak gösterdi. Yani Erdoğan'ı gösterdi herkes. Şimdi bu aynı zamanda Suriye'de bu böyle oldu ama bunu gerçekleştiren kuvvet Türkiye gibi gösterildi ama tabii ki değil. Hani diyorlar ya kestaneleri ateşten Türkiye'nin eliyle aldırdılar. Fakat bugün bak dikkat et abi. Suriye'de ekonomik olarak ya da finansal olarak Suudi Arabistan öndedir. Yani Türkiye orada müteahhitlik işleri falan filan almak istiyor. Hep Suudiler almış. Suudiler Suriyelilerin borçlarını ödüyor. Zaten ele geçirmiş durumda. Askeri açıdan, stratejik açıdan yani kımıldaması itibariyle İsrail zaten onu dizayn ediyor. Uluslararası düzeyde Amerika'nın ambargosu var. İngiltere vesaire falan. Yani Türkiye'nin Suriye üzerinde egemenlik kurmak vesaire gibi konularda öyle söylendiği gibi ciddi derecede bir etkisi yok ya da onu gerçekleştirmiş durumda değil. İşte bunların konsepti yani iki tanenin şara yönetimi, Türkiye Cumhuriyeti Devleti'nin üniter anlayışının karşısında federal anlayışı savunan, eyalet sistemini savunan yani ademi merkeziyetçi yapıyı savunan birçok devlet var. Fransa, Almanya, İngiltere, Amerika, İsrail, Rusya çok önceden de bunu öneriyordu Esad zamanında biliyorsun abi. Şimdi onun için ben Kürtler konusunda da bu konuda bir netlik yoktu. Yani iki tane Kürt tarafının ne düşündüğü ya da neyi savunduğu belli değildi. Bu netleşti işte. Kürtler de diyor ki biz ademi merkeziyetçi yapı temelinde yeni bir Suriye'den yanayız. Yeni bir Suriye ademi merkeziyetçi olacak, her bir tarafın hakkını hukukunu koruyacak. Şimdi Ahmet Şara bunu kabul ederse yeni bir Suriye olur. Ya bu net bir şeydir. Yani bu Şara yönetimi, Şara hükümeti bunu kabul ederse, bu çerçevede görüşmelere başlarsa yeni bir Suriye'nin inşası mümkündür. Hayır, bunu kabul etmezse biz buna gelmeyiz derse Suriye'nin parçalanmasını ilan etmiş olur. Yani bugün Güney'de Dürziler dediler ki biz ademi merkeziyetçi bir yapı olmadan ya da biz kendi kendimizi yönetmeden ya da asayişimizin olmadığı şartları kabul etmiyoruz. Bunu deklare ettiler değil mi? Evet. Yani zaten bugün ister kabul etme. Zaten Suriye yönetimi Kürtleri bir ayrı faktör olarak itti. Yani o IŞİD'le baş başa bıraktı Kürtleri. Kürtler IŞİD karşısında kendilerini yeniden örgütlediler. Kendilerini yeniden var ettiler. Yani bu gerçek olan bir şeydir. IŞİD adeta Kürtlere karşı piyasaya sürüldü. Yani hem güneydeki Kürtlere hem güneybatıdaki Kürtlere. Bunlar karşısında ulusal koalisyon ve Güney'in yardımıyla beraber Kürtler kendi varlıklarını korudular ve orada bir varlık inşa ettiler. Şimdi bunu hiçbir güç ortadan kaldıramaz.
Bunu kabul etmek zorundasınız. Yani Kürtler bile bunu reddedemezler. Oluşmuş bir şeydir, var olan bir şey. Buna göre bir yönetim, buna göre bir anlayış inşa edilmeden yani Suriye'de yeni bir Suriye'nin oluşturulması hadisesi de hayaldir, yani mümkün değil. Mümkün değil, evet. Yani Şimdi böyle... konferansın bu hem Suriye hem de Kürdistan'la ilgili, yani Rojava Kürdistan'la ilgili açıklamasının en sonunda da diyor ki bu ortak görüşün hayata geçirilmesi için ortak bir Kürt heyetinin kurulması ivedilikle oluşturulacaktır diyor. Evet, en önemlisi budur abi zaten. Karar altına alınıyor artık. Tabii. Evet. En önemlisi odur. Yani en önemlisi en bu sonunda, aynen şuna benziyor. Bir Kürt hükümetinin kuruluşu demektir abi. Heyet evet, olarak. Yani Kürt tarafı olarak. Siyaset değil. Şu parti bu parti değil abi. Doğru Mehmet. Hem o var hem de diyor ki biz Kürt bir ulus olarak bu işi müzakere edeceğiz diyor. Biz bir ulusuz. Bu Evet. müzakerelerde bir ulus olarak şey yapacağız. Müzakerelere katılacağız ve bunun içinde ortak bir heyetimiz oluşacak. Aynen öyle. Bu ortak heyetle birlikte bu işi yapacağız diyor. Bu gerçekten artık Rojava Kürdistan'da yeni bir Kürt oluşumunun bir yerde habercisi diyelim. Tabii buna hemen tepkiler oluştu Mehmet, biliyorsun. Bugün Türkiye'nin Dışişleri Bakanı Birleşik Arap Emirlikleri'ndeydi. Orada görüşmelerden sonra bir açıklama yapıyor. Daha çok gerçi PKK ile ilgili bir açıklama yapıyor. Yani ya onlar bitirirler ya biz bitiririz gibi tehdit dili kullanıyor. Yani aynen İran'la ABD arasında ABD nasıl İran'da böyle bir tehdit dili kullanıyorsa Dışişleri Bakanı da PKK ile ilgili böyle bir tehdit dili kullanıyor. Ya onlar bitirirler ya biz bitiririz diyor. Böyle bir tehditle bu işi yapmaya çalışıyorlar ki bu, yani bir Dışişleri Bakanı'nın böylesine böyle bir dili kullanması doğru değil yani. Dış bakanları diplomasi dili kullanıyor. Burada çok farklı bir dil kullanıyor. Savaş dili kullanıyor. O çok önemli. İkincisi, bu Kürt Ulusal Konferansı'ndan sonra Şara'dan bugün bir açıklama geldi. Son dakikalarda biz programa girmeden önce baktım. Bir açıklama gelmiş. İşte bu konferansın sonuçlarının açıklandığı bildirgeden çok memnun olmadığını ve bunun sorunlu olduğunu söylüyor Çağrı'da. Aynen böyle, yani Türkiye'nin ona empoze ettiği bir dille konuşuyor Çağrı. Bu doğru değil diyor. İşte özellik, federasyon, bunlar konuşulmaz diyor. Suriye'nin bütünlüğü içerisinde bu böyle olmaz. Hala onun kafasına yerleştirdikleri işte o üniter devlet modeli, Türkiye gibi, işte eski Suriye gibi, eski Irak gibi böyle bir model kafasında kuruyor. Ama tabii artık o şeyler çok aşıldı. Artık o noktada değil. Onun da kendi bileceği iş. Öyle bir devlet kuruyorsa Kürtlerin dışında kendisi öyle bir Suriye kurabilir. Ama Kürtler nasıl bir Suriye istediklerini, nasıl bir Rojava Kürdistan'ı istediklerini netleştirdiler. Heyetlerini de kuruyorlar. Artık yavaş yavaş bu kurumlarını da oluşturacaklar gibi gözüküyor mu? Aynen öyle. Şimdi bu birilerinin keyfine göre olacak bir şey değil. Hani biz zaman zaman konuşuyoruz. Bak bu PKK karar aldı. Yani biz kendimizi feshediyoruz. Artık zamanımız bitti dedi. Evet. Dikkat et abi. Bu karara rağmen bitiremiyorlar. Evet. Yani bak, kendisi karar aldı. Biz bitirdik. Artık bundan sonra yokuz. Bu silah şimdi bırakacağız dedi. Hadi bırakın diyorlar. Bırakamıyorlar. Dikkat et. Şimdi birinin kendisiyle ilgili ortaya koyduğu iradeyi sonuçlandıramıyorsa biz bundan şunu anlıyoruz. Şara'nın gönlüne göre bir Suriye inşa edilemezler. Evet. Yani biz de istiyoruz ki bağımsızlığımız olsun, birleşelim, yekpare olalım ve kendi devletimizi kuralım, kendi topraklarımızın sahibi olalım, kendi insanlarımızı kendimiz yönetelim, kendi geleceğimizi her yönüyle, ekonomik, siyasal, coğrafi, her neyse her açıdan kendimiz belirleyelim. Bu oluyor mu? Olmuyor. Neden olmuyor? Çünkü realite dediğimiz bir şey vardır. Bugün Kürdistan üzerinde egemen olan yerel, bölgesel ve küresel güçler vardır. Bu küresel, yerel ve bölgesel güçlerin çıkarları bizim böyle kalmamız gerekiyor. Bizim de yeteri gücümüz olmadığı için,
yani bu otoriteden, bu egemenlik biçiminden kurtulmayı gerçekleştirebilecek kadar imkanımız olmadığı için bu şartlar içerisinde bir çözüm buluyor. Bugün Güneybatı'nın Suriye için önerdiği çözüm böyle bir çözümdür. Yani realist bir çözümdür, gerçekçi bir çözümdür. Doğru bir çözüm değil. Olması gereken bir çözüm değil. Olması gereken Kürtlerin de diğer bütün halklar gibi kendi devletlerini kurması, bağımsız devletlerini ve öyle kendilerini idare etmesidir. Ama bu şartlar içerisinde gerçekleşebilecek bir şey değil. Yani doğru olanı, yerinde olanı, haklı bulduğumuzu yapamıyoruz. Biz ehven-i şer olabileceği öneriyoruz herkese. Diyoruz ki bugün bu şartlar altında herkes ayrı bir kuvvet, ayrı bir güç. Herkes eskisinden farklı olarak çöken merkezi yapının ardından kendi ölçeğinde bir güçtür. Bu güçleri yeniden örgütlemenin tek yolu bunların birbirini tanıması, varlığını kabul etmesi, hak ve hukukuna saygı göstermesi. Evet. Şara için de geçerli. Şara bugün seçime gitse kaç kişi oy verecek? Evet. Yani nereden gelmiş yani onu bugün yok biz bunu kabul etmiyoruz. Sen kabul etsen ne olur, kabul etmesen ne olur? Bugün eğer sen oradaysan uluslararası güçlerin senin üzerinden istediklerini yapabilecekleri için. Sen Suudiler için de elverişli bir aletsin. Türkler için de elverişli bir aletsin. Fransızlar için de, İsrail için de, Amerika, İngiltere, Almanlar için de. Bak bugünkü hükümetin resmen 3 tane devletin vatandaşından oluşuyor. Senin hükümetin içerisinde Alman var, Fransız var, İngiliz var. Yani sen hangi hükümetsin? Bugün senin ülkeni İsrail yönetiyor. Senin sınırlarını İsrail belirliyor. Sen neyi kabul ediyorsun, neyi etmiyorsun? Sen kendi ölçeğinde, kendi gücün, kuvvetin ölçeğinde ancak konuşabilirsin. Bugün Kürtler, Suriye'nin işte birilerinin rahatsız olduğu gibi %30'unu kontrol ediyor. Burada örgütlüdür. Burada bir devlettir. Devlet gibi hareket ediyor. Dili var, parlamentosu var, asayişi var, kuvveti var ve benzeri. İster kabul et, ister etme. Bu fiilen bir devlettir. Ha, bu devlet eğer ortak bir devletin çatısı altında herkesin birleşmesini istiyor, senin buna saygı duyman lazım. Ya da senin buna şükretmen lazım. Yani bugün Esad yönetimi dahi senin iktidar olmana el vermişken, imkan tanımışken, bir tek el kurşun atmadan bir otelde sana devleti devretmişken sen neden söz ediyorsun? Sen neyi kabul edip etmeyeceği konusunda kendine bir güç vehmediyorsun. Böyle bir şey yok. Hiçbir açıdan senin bir gücün, kuvvetin yok. Uluslararası konjonktür itibariyle bugün varsın. Yarın senin ne olacağını da bir garantisi yok. Kürtlerin vardır ama bak ateşten çıkarak kendi varlıklarını korudular. Ölerek kendi varlıklarını korudular. Bir şeyler ortaya koydular. Senin öyle bir durumun da söz konusu değil. Sana altın tepside iktidar sunuldu. Öyle gerekiyordu. Senin üzerinden bir Suriye inşa edilmek isteniyordu. En güçsüzü sensin. Bugün en güçlüsü Kürtlerdi. Kürtler buna rağmen el uzatıyor. Ortak bir Suriye kuralım. Herkesin hak hukuku savunulsun, korunsun. Sen bunu biz kabul etmiyoruz desen ne olur, demesen ne olur. Onun için ben Şara'nın doğru, yani sorun çıkarabilirler, kabul etmeyebilirler. Fakat böyle bir tavır, böyle bir tutum Kürtlerden Kürtlere gidin, ayrılın, kendi devletinizi kurun anlamında. Başka bir anlamı yok. Evet. Yani bak dikkat et abi, Güney'de de Irak yönetimi bir ara biz etmeyiz, eylemeyiz. Bak hala o parlamentonun aldığı kararlara uymuyorlar. Hala 140. maddeye uymuyorlar. Hala biz bu yaparız, şu yaparız diyorlar. Yapabiliyorlar mı? Yapamıyorlar. Neden? Çünkü bir güçtür, bir kuvvettir. Yani ortada olan bir varlıktır. Senin bu varlığı ortadan kaldırman için gücün yoksa tanımak zorundasın. Bugün Suriye'de de durum budur. Yani Şara'nın iktidarda kalması, varlığını devam etmesi de Kürtleri kabul etmesinden geçer. Ve bu gerçektir, yani ben bir şey abartmıyorum. Evet. Realite böyledir. Onun için ben bugün olmasa yarın öbür gün her neyse ama eğer bir yeni Suriye istiyorlarsa bugün Kürtlerin ortaya koyduğu makul, yani bana göre yeterli olmayan ama makul diyebileceğimiz, Kürtlerin de kendi varlıklarını koruyabilecekleri çözüm. Hani diyorlar yetmez ama evet, gerçekten de öyledir. Bunu kabul etmesi lazım. Buna hatta Kürtlere teşekkür etmesi lazım. Eğer ortak bir Suriye, yeni bir Suriye olacaksa. Bunu kabul etmesinden başka bir çaresi olduğunu da sanmıyorum. Öyle gözüküyor Mehmet. Yani daha böyle bir takım Suriye ve Suriye'nin eski Suriye'nin artık bittiğini, yeni bir Suriye'nin kurulmakta olduğunu ve bu Suriye'nin
eskisi gibi olmayacağını anlaması gerekiyor. Birincisi. İkincisi Türkiye'nin A ve B planı hala devam ediyor. İşte birinci planı, A planı Kürtler Suriye'de bir statüye sahip olmasın planıydı. Eğer bunu beceremezsek bir şey elde ettilerse bile bir statü gibi, bir yerel özellik gibi bir şey olsa bile bu Suriye'ye çok bağlı olsun. Askeri bir gücü olmasın, ekonomik gücü olmasın. Askeri ve ekonomik olarak da Suriye'ye bağlı olsun. Böyle bir güç ediyorlar. Böyle bir B planı var Türkiye'nin. Ama Kürtler bunu gördü. Yani böyle bir şeyin olamayacağını gördü. Hem güneyde bu plan uygulamaya çalıştılar. En başta işte güneyde bir bölgesel yönetimin oluşmasına karşı çıkamadılar. Onu önleyemediler. Arkasından mümkün olduğu kadar Irak'a bağlamaya çalıştılar. Ama her ikisi de çöktü. Orada olmadı. Sanırım bu Suriye'de de aynı planı uyguluyorlar. İşte önce statü elde edilmesin, sonra da eğer olacaksa da bu askeri ve ekonomik gücü olmasın, tamamen Suriye'ye bağımlı bir yapı haline gelsin. İstediğimiz zaman da biz onu yok edelim gibisinden oluyor. Kürtler artık bu oyunları biliyor. Uluslararası diplomasiyi biliyor. Uluslararası diplomasiyi bildiği için de çok iyi uluslararası ilişkiler kurmuş, batılı dostlar elde edilmiş durumda. O açıdan yani bu şara kabul etmiş etmemiş çok önemli değil. Kürtler bu ulusal kongrede aldığı yolda devam edeceklerdir. Evet. Deneyeceklerdir. Yani Birleşik bir Suriye'yi deneyeceklerdir. Birleşik bir Suriye'de Rojava, Özel Kürdistan bölgesini deneyeceklerdir. Olmazsa da o zaman kendi göbeklerini kendileri keseceklerdir. Yani aynen öyle. Ne ekonomik olarak Suriye'ye bağımlı kalmak isterler, ne de askeri olarak Suriye'ye bağımlı. Yani bu şartlarda kendi kendilerini yönetebilir. Zaten bugüne kadar öyle geldiler abi, dikkat edersen. Evet. Kendi Aynen Güneyde olduğu gibi. Yani Güney'le ilişkileri de daha da ilerleyecektir. Evet. Güney için de iyi olacaktır. Onlar için de iyi olacaktır. Ama Kürtler bu şartlarda istiyor ki esas statü değişmeden ama bunun içerisinde bir takım tadilatlar yaparak bütün milletlerin bu cendereden kurtulmasıdır. Bunu kabul etmezlerse kendilerinin bileceği bir iştir. Ben şara yönetiminin siyasal çözümünün uluslararası düzeyde haklılık bulacağını, yani Kürtlere evet gelin bunlara biat edin denileceğini hiç düşünmüyorum. Evet, ben de düşünmüyorum. Yani şara, eğer Batılılar Kürtler veya şara arasında bir seçim yaparlarsa herhalde seçimlerini Kürtlerden yana yapacaklardır. Şara yönetiminin ne olacağı belli değildir. Aynen. Bunun Türkiye'deki iktidardan da beklemek lazım. Bir tarafta şara var, bir tarafta Kürtler var. Bir taraftan Kürtlere el uzatmak istiyorlar. Eğer Kürtlere el uzatacaksanız o zaman Suriye'de Kürtlerin kendi olmalarını, kendilerini yönetmelerine okey vereceksiniz. Eğer bu olduğu zaman o zaman Kürtlerle ilişkileriniz de düzelir. Zaten Güney Kürdistan'la ilişkilerinizde herhangi bir problem yaşamıyorsunuz. Orada her türlü ticareti yapıyorsunuz, her şey var. Aynısını Rojava Kürdistan'ı için de yapabilirsiniz. Bu da olabilir. Ama eğer şara hükümetini seçecekseniz, yani orada şeriatçı bir devlet kurmak istiyorsanız, Kürtler de bu işe gelmez. Bu Kürtlere uygun bir yapı değildir. Kürtler kendi bildiği yolda yürürler gibi gözüküyor. O konuda Türkiye devleti içerisinde de yekpare bir görüş yok. Yani şimdiki egemen görüş o yöndedir abi. Ama tanık olduk, şunu da isteyenler vardı. Bizim sınırımızda şeriatçı bir yönetim olmaktansa seküler bir Kürt yönetimli olmasını tercih ediyoruz diyenler de vardır. Ve bundan sonra bu konuda kararı verecek olan Türkiye Cumhuriyeti Devleti'dir. Evet. Yani onlar bunu tercih edecekler. Bu da iktidarın değişmesiyle alakalı bir şeydir. Yani yeni bir zihniyetin oluşmasıyla alakalı bir şeydir. Doğru. Ben de öyle görüyorum. Yani eğer gerçekten yani bir tercih kullanacaksa Türkiye, şeriatçılarla ve Kürtler arasında bir tercih kullanacaksa büyük şey olarak yani Kürtleri tercih etmelidir. Hem kendi içindeki Kürtlerle barışmak adına hem de gerçekten Türkiye'deki yapıya daha uygun olan Kürtlerle bu işi götürmek zorundadır. Öbür tarafta da şeriatçı bir yönetim geliyor. Yani bu ideolojik
ideolojik şeylerle bakmamalı oraya. Siyasi İslam'ın Türkiye'deki bakış açısıyla ona yönelmeye çalışıyorlar. Bu artık bölgede gelişen yön değil, gerileyen yöndür. Bu yüzden de Kürtler de ittifaklarını gelişen yöne göre kurmalıdır. Eriyen taraf üzerinden kendi ittifaklarını kurmamalılar. Tüm bunlara baktığımızda Mehmet, işte Türkiye'de bir süreç var, diyalog süreci devam ediyor. İşte Öcalan'la görüşüldü, geçen hafta işte Adalet Bakanı'yla görüşüldü. Bu görüşmelerle ilgili çok böyle açık, net bir şey yok. Hala kapalı gidiyor görüşmeler. Hem Türkiye'deki diğer siyasi hareketler bilmiyor bunu, ne olduğunu. Yani parlamentoda olan partiler bunu bilmiyorlar. Hem Kürtler bilmiyor hani ne oluyor, ne bitiyor, ne anlaşılıyor, neler konuşuluyor. Bunlar bilinmiyor. Bir taraftan da tehdit dili, sürekli bir tehdit dili kullanıyor. İşte bugün Dışişleri Bakanı, Türkiye'nin Dışişleri Bakanı yine bir tehdit salladı. İşte ya siz bitirirsiniz ya biz bitiririz falan. Hiçbir zaman bölgede terörü yaşatmayacağız. Terörün devamını da yaşatmayacağız. Bunu da destek için kullanıyor bu lafı. Bunları yaşatmayacağız diyor. Hani böyle bir dille giden bir diyalog süreci var. Bir taraftan da iktidar artık toplumsal meşruiyetini kaybetmiş durumda. Yani artık gerçekten Türkiye'deki toplum bu iktidarla idare edilebilecek bir durumda değil. O gözüküyor ortaya. Zaten kendisi artık Erdoğan siyaset yapmıyor. Siyasetin yerine inşa ettiği bir güç var. Özellikle de bu hukuki güç dediğim yargısal gücü kullanmaya çalışıyor. Bunu kullanmaya çalışıyor. Bununla yapmaya çalışıyor. Artık siyaset falan kalktı ortadan. Bir siyaset yok. İşte tutukluyor, yargılıyor, içeriye atıyor. Yani cezaevlerindeki fazlalık 100.000'i aşmış durumda. Evet, 400.000'i bulmuş abi. 400.000'i geçmiş durumda. 400.000'i geçmiş durumda şu anda cezaevlerinde. Türkiye tarihinde bir ilk yani. Evet ve Avrupa Birliği Konseyi'nin yapmış olduğu 48 ülke arasında en fazla cezaevinde insan bulunduran ülke konumunda. 48 ülke. Evet. Avrupa Parlamentosu Konseyi, Avrupa Birliği'ne bağlı konseyde 48 ülke arasında en fazla tutuklu bulunduran bir ülke konumuna geldi. Hükümlü ve tutuklu bulunduran ülke. Yani bu da şeyi gösteriyor. Yani toplumsal meşruiyetini kaybetmiş, artık her taraftan itiraz var. Öğrenciler itiraz ediyor, veliler itiraz ediyor, halk itiraz ediyor, köylüler itiraz ediyor. Herkes itiraz ediyor. Evet. Yani bunun yargı gücüyle meşruiyetini sağlama işi çok uzun sürmez gözüküyor. Bu durumda da bu çözüm süreci ne olacak mı? Abi şimdi bu çözüm süreci konusunda dikkat edersen ben her zaman diyorum ki yani bu doğru, ortada böyle bir şey var. Bu Mümtazer Türkönen'in geçen hafta bu yaptığı röportajda da dile getirdiği, hani orada diyor ya peki bunu isteyen kim? Onu söylemiyor. Bunu isteyen bir Türkiye Cumhuriyeti Devleti ama evet, kavram olarak düşünmek lazım. Türkiye Cumhuriyeti Devleti uluslararası bir devlettir. Evet. Yani demek ki bunun Türkiye Cumhuriyeti Devleti ile ilişkili uluslararası güçler de bunu istiyor. Onlar emrediyor. Yani bu iş bitti diyor. PKK kendini feshetsin. Evet. Siz de diyor bu Güneybatı'daki statüyü kabul edeceksiniz. Aynı zamanda kendi içinizdeki Kürt meselesinin çözümü konusunda da işte reformlar yapacaksınız ya da yumuşayacaksınız. Yani siyasetin önünü açacaksınız diyorlar. Şimdi böyle bir ortamda AKP neden yapayım diyor bunu. Bak dikkat et abi. Neden yapayım diyor. Yani uluslararası koşullar, Bahçeli'nin baktığı zaviyeden bakarsan uluslararası koşullar bunu gerektiriyor. Bu bir tehlikedir. Eğer biz bunu çözmezsek buraya sıkıntı yansıyabilir diyor. Bunu çözmemiz lazım diyor. Yumuşatmamız lazım diyor. Bu yumuşatma nedir? Tehlikeyi kendi dışımızda tutmamız, içerideki Kürtlerle anlaşıp bizim böyle bir meselemiz yoktur dememiz lazım diyor. Lozan'da da böyle olmadı mı? Evet. Uluslararası statü belirlenirken Kürtler dediler ki Lozan'da bizim temsilcimiz İsmet net diyorsa biz ona uyuyoruz. Türk kardeşlik dedi.
Biz böyle gideceğiz dediler. Sonuç belli oldu. Şimdi diyor ki yani tarih tekerrür etmiyor ama meydana gelen tarihsel olaylardan çıkarılan dersler ışığından hareket ediyor Türkiye Cumhuriyeti Devleti. Bulduğu çözüm bu. Şimdi fakat AKP diyor bunu yapayım da niçin yapayım? Benim bundan çıkarım yok. Bu beni de bitiriyor diyor. Bu yeni bir dönemdir, yeni bir süreçtir. Ben de bitiyorum bundan. Benim diyor bundan çıkarımın olması lazım. O zaman Cumhurbaşkanlığı devam etsin. Onun için Bahçeli tamam Cumhurbaşkanı bir dönem daha yapsın diyor. Ama bu aynı zamanda şunu öneriyor abi, şunu gerektiriyor. Türkiye Cumhuriyeti Devleti aynı zamanda hakim olmayı düşündüğü alana kendisini uydurmalıdır. Yani bugün Orta Doğu coğrafyasında eğer onları yönetmek, onlara yayılmak ki bu amacı var açık açık söylüyor. Onları yönetmek istiyorsa onlara benzemelidir. Bak bu çok önemli. Yani onlara benzemesi nedir? Artık bu Türkiye'de Türkiye laiktir, Türkiye sekülerdir vesaireden çok Türkiye devleti Müslüman bir devlettir. Türkiye Cumhuriyeti Devleti Başkanı halifedir ya da bizi yönetebilecek düzeydedir. Bunun için de İslami referansların, İslami vurguların yani şaraya benzemesi gerekmektedir bu yönetici kuvvet. Bunu da Türkiye Cumhuriyeti Devleti mantalitesi kaldırmıyor. Bu kabul etmiyor. Bu iktidar mücadelesini bu kapsamda düşündüğümüz zaman, bu kapsamda ele aldığımız zaman durum ortaya çıkıyor. Bir, yani geldiği noktadan daha ileri giden bir Türkiye mi? Ve daha ileri giden bu Türkiye'nin tercih edeceği çözüm biçimleri mi? İki, geldiği noktadan daha geri giden ve Orta Doğu'da belli yönetici kademelerde olmak isteyen çözümlerin peşinden giden bir güç mü? Bir çözüm. Çatışan bunlara. Şimdi bu çerçevede ben mevcut iktidarın idare edebileceğini, az önce senin de dediğin gibi artık yargı sopası dışında kullandığı başka hiçbir şey yok. Ve bunu çok yaygın olarak kullanılıyor. İşte dün yine bir operasyon yaptı bu İstanbul Belediyesi çerçevesinde 51 kişiyi gözaltına aldı. 50 kişi belli, bir kişi kimdir belli değil, adı yok ama 51 kişi diyorlar. Şimdi bu 51 kişi de İstanbul Belediyesi'nin birinci kademesinden sonraki ikinci kademedir. Ve bir ilginç bir şey daha oldu abi İstanbul'da. İstanbul'da bu Sazlı barajında o alanda 50 milyar, 55 milyarlık bir ihale yapıldı ve sosyal konut yapılacak orada. Yani bu İstanbul Kanalı çerçevesinde oldu. Şimdi bu ikinci dalgadan sonra da diyorlar ki İstanbul'a kayyım atanacak şartlar oluşturuluyor. Evet. Bak, dikkat et, Ekrem İmamoğlu terörle iltisaklı bulunup atanamadı. Ama şimdi yöneticiler ya da ikinci derecedeki yöneticiler ya da bütün görevliler alınmak suretiyle buraya yenileri tayin edilerek bu yapılmak istendi. Evet. Kayyum vasıtasıyla yönetilmek. Ya da İstanbul Belediyesi fiilen hükümet tarafından, yönetim tarafından yönetilmek istedi. Şimdi o yapılan o ihaleye çıkan ve kesinleşen bu toplu konut projesinin hayata geçmemesi için CHP ne yapabilir? Bak bu çok önemli. Şimdi iktidarın meşruiyetini yitirdiği belli. Yani bir tane miting çok önemliydi. Yozgat miting. Orada bir de sembolü çıktı, bir köylü çıktı, bir konuştu. Turpla, şalgamla değil, adaletle yönetilir bu ülke. Onu getirdiler, başka mitinglerde de konuşturdular. Mersin'de falan da konuşturdular. Giderek oradan da bir şey çıkıyor. Mersin mitingi de ilginçti. Yani artık Türkiye toplumunun çoğunluğu bu iktidarın ekonomik politikasından, siyasal politikasından, özellikle ekonomik politikasından bıkmış ve bunun değişmesini, bunun gitmesini istiyor. Fakat CHP bunu istiyor mu? Mesele o. Bak şimdi sadece şu yetmiyor abi. Yani doğru bu meşruiyetini yitiriyor. Yani şu anda çoğunluğun da egemenlik zihniyetini de yitirmiş durumda. Yönetemiyor da. Yani bu kadar iş içerisinde hala ihale peşinden koşuyor. Hala ihale açıyor, ihale kesinleştiriyor. Hatta yok yere insanları gözaltına alıyor, sorguluyor ve tutukluyor. Öğrencileri tutukluyor. Yani yürüyüş yaptı diye tutukluyor. Bırakmıyor. Bu kısım bırakıldı ama hala devam ediyor. Ama öbür taraftan kamuoyu, öbür taraftan halk kitleleri, öbür taraftan toplumsal rahatsızlık artıyor. Fakat buna öncülük eden CHP bunu sadece sokağa dökmekle yetiniyor. Yani mesela hep böyle yapsa bu AKP yönetimi neden gitsin? Diyorsun ya dayanabilir. Neden dayanmasın abi? Yani kendi bildiğini yapmaya devam edecek o da yani. Yani yapamayacak tabii ki. Yani diyelim ne yapamayacak? Örneğin Suriye'de gitti bir üs almak istedi. Alamadı. Ama bugün işte diyelim İstanbul'da neyi aldı? Bir rant parselini, bir rantı ele geçirdi. Bunu yaptı.
Peki bunu hayata geçirebilecek mi? Bak ilginç bir şey oldu abi. Bu Yargıtay bir karar verdi. O kararda işte birisi 2 yıl bir gün almıştı. Ne Ergun Poyraz mıydı? Kimdi hatırlamıyorum ama Yargıtay onu bozdu biliyor musun abi? Çok önemli bir şeydir. Yani devlet içerisinde bu toplumsal muhalefetin ve Anayasa Mahkemesi'nin bir takım şeylerine bak, konuşmalarına vesairesine falan filan. Toplumsal muhalefetle beraber devlet buna dayanamazsa, devlet buna göre şekillenirse işte o zaman hükümetin işi de sıkıntılı olur. Yani devlette bir tereddüt, devlette bir farklı düşünme, devlette bir farklı davranma olmadığı müddetçe AKP'nin iktidardan gitmesi, kendiliğine hadi gelin ben seçime gidiyorum deme ihtimali yoktur. Onun için o Türkiye'ne diyordu ki yani nasıl erken seçime gider? Erken seçime gitmesi demek bu terörsüz Türkiye projesinin AKP tarafından engellenmesi demek. Eğer onu yaparsa erken seçim olur. Onun dışında erken seçimden kimse söz etmiyor. Yani doğru, sokaklar, kitle, bu, şu falan filan vesaire hepsi aleyhinde. Hepsi git diyor. Hepsi seçim olsun diyor. Ama peki yapıyor mu? Yani onu buna zorlayacak bir şey var mı? Yok. Olmadığı müddetçe neden gitsin diye. O halde yine biz burada devletin ortaya koymuş olduğu seçeneklerin AKP hükümeti tarafından yerine getirilip getirilmemesine bakacağız. Yani devletle AKP hükümeti arasında bir sıkıntı oluşursa seçim olabilir. Fiilen sandıklar ortaya konabilir. Yani devlet bu tehlikeyi görürse, devletin çıkarları açısından ciddi bir toplumsal muhalefet olursa bu olabilir. Yani devlet bunu sağlayabilir. Çünkü CHP'nin bugünkü politikası, bugünkü davranışı, tutumu vesairesi AKP'yi buna zorlayacak düzeyde değil. Hatta tam tersine bu kamuoyu muhalefetini, kamuoyunun tepkisini absorbe ediyor, eritiyor, sokaklara dökerek sakinleştiriyor. Sandık gelecek diyor. Sandık gelinceye kadar da biz bunu yapacağız. Dikkat et yani bak şimdi bugünkü iktidar CHP'yi sıkıntıda bırakacak özellikle bu ikinci operasyondan sonra bir de bunları yaptı, çıkar edinmek için oluşturulmuş teşkilat kategorisine yargıladı. Yani bunlar bir suç örgütü olarak yargıladı. Bu suç örgütünün yerine de kayyum atama olabilir. Onun zeminini hazırlamaya çalışıyor. Yani İmamoğlu'na bunu yapamadı ama şimdi bunlar da yapıyor. Ama CHP bunun karşısında ne yapıyor? Yani fiilen ne yapıyor? Hükümetin bu girişini engelleyebiliyor mu? Engelleyemiyor. Hükümeti bu girişinden caydırmak için bir etkin eylem yapabiliyor mu? Yapamıyor. Yaptığı nedir? Sokaklara dönmek, miting yapmak ve ondan sonra dağılıp gitmek. AKP bu siyaset karşısında geri adım atmaz. Atmıyor. Atarsa zaten kendisi sıkıntı yaşar. Ama geri adım atmadığı müddetçe de bu yolda da gittiği müddetçe de kendi meşruiyetini iyice tartışmalı hale getiriyor. Devlet nezdinde bu kabul gördüğü müddetçe devam eder. Devlet nezdinde sıkıntıya dönüştüğü oranda da seçim meselesi ya da sandığın ortaya gelmesi mümkün olabilir. Bu konuda ben böyle düşünüyorum. Şimdi ben de hafta içerisinde baktım, izledim bu diyalog süreciyle ilgili kim ne diyor, ne yapıyor diye. Şimdi o Mümtaz Türkön'e bir açıklama yaptı. Sen de bahsettin. Mümtaz Türkön'ün açıklamasında şöyle diyor. Diyor ki artık diyor bu iktidar yönetemiyor diyor. Bu demokratik şeylerle yönetemez diyor. Bu kadar olayla dönemez. Dönerse kendisi de gider diyor. Evet, yani bu şekilde yönetemez diyor. Bu proje diyor Türklerin ve Kürtlerin tek millet olduğu projesidir diyor. Şimdi bak dikkat Yeni bir ulus devlet. Yeni bir ulus devlet kurma projesi. Evet. Tek millet oldukları bir projedir diyor. Şimdi bir bunu söylüyor. İkinci maddede hemen diyor ki Kürtlerin Kürt olarak var olacakları, Türklerin de Kürtleri Kürt olarak kabul edecekleri yeni bir ulus devlet doğuyor. Evet, aynen öyle. Mehmet Uç'un da öyle. Bahçeli de onu diyor. Evet, aynen öyle. O paradigmayı böyle tarif ediyor. MHP'den bununla ilgili bir şey yok. Yani MHP destekliyor zaten. Gerçekleştirmek istiyor. Bu paradigmayı kabul ediyor. Evet, bu paradigmayla ilgili bir eleştiri getirmiyor, bir itiraz getirmiyor MHP. Sadece Öcalan da bunu kabul etti. Kabul ediyor, evet. Bunu kabul ediyor. O sadece
MHP'den gelen itiraz Mümtaz Türköğlen'in işte erken seçime götürecek Bahçeli. Götürmek zorundadır diyor. Çünkü diyor AKP bu planı, bu projeyi kabul etmiyor. Kabul etmiyor. Etmiyor. Ayak diriyor. Bir de yaptığı uygulamalar artık ülkenin demokratikleşmesinin önünde büyük bir engeldir diyor. Buraya getirdiği uygulama. Bu açıdan da bu Bahçeli'nin çözüm süreciyle çelişiyor. Bahçeli çözüm sürecinin önünü açmak için Türkiye'yi seçime götürebiliyor. Evet, çünkü diyor ki evet. Yani neden ona aykırı? Çünkü diyor bu CHP'ye karşı yapılan operasyonlar ile terörsüz Türkiye projesi uyuşmaz diyor. Evet. Yani bu CHP'ye hem operasyon yapacaksın, terörle iltisaklı kayımlar atacaksın, öbür taraftan terörsüz Türkiye. Bu olmaz diyor. AKP burada ipe un seriyor. Buradan sorun çıkaracak. Evet. MHP de bunu gördüğü için, yani bu projenin gerçekleşmesi için, terörsüz Türkiye meselesi için seçimlere gidecek. CHP iktidar olduğu zaman otomatikman bu zaten gerçekleşecek. Evet. Yani CHP buna itiraz etmiyor. CHP gelirse diyor bu gerçekleşmiş olacak. MHP'nin projesi CHP ile de gerçekleşir diyor. Ona gerçekleşebilir diyor. Gerçekleşebilir diyor. Şimdi Devlet Bahçeli'nin tutumuna bakıyorsun. Devlet Bahçeli devletin ihtiyaçlarıyla Erdoğan'ın talepleri arasında bir denge kurmaya çalışıyor. Evet. Onun için Cumhurbaşkanı olarak devam etsin diye. Evet. İlk etapta bunu kurmaya çalışıyor. Devletin ihtiyaçları var. Erdoğan'ın da talepleri var. Bu ikisinin arasında bir denge kurmaya çalışıyor. Ama dengeyi kurmak çok zor. Çünkü Erdoğan'ın talepleri iktidarda kalmak üzerine. Evet. Devlet Bahçeli bu terörsüz Türkiye meselesini kabul ederken olabilir diyor. Şimdi Devlet Bahçeli, Cumhur İttifakı'na ortak ettiği zaman iki önemli neden vardı. Birincisi diyordu ki sen burayı denetle diyordu. Birincisi. İkincisinde de diyordu ki sen diyordu, Erdoğan hükümetine diyordu. Sen bizim Suriye ile ilgili, Kürtlerle ilgili söylediklerimizi yaparsan biz de senin muhalefetine, ezmene izin vereceğiz. Ve böyle gitti bu aradaki anlaşma. Onlar Kürtlere saldırdılar, Suriye'ye saldırdılar, işte yaptılar. Oldu. Onlar da Erdoğan'ın kendi muhalefetine ezmesine izin verdi. Fakat geldi konjonktür değişti, iş değişti. Kürtlerin durumu değişti. Kürtler bölgede artık dengeleri değiştiren bir öge haline geldi. İnşacı bir güç haline geldi. Evet. Şimdi devlet bu defa diyor ki Kürtlerle ortak olmamız gerekir. Ortak olmamız gerekir diyor. Yani Devlet Bahçeli böyle sanki işin burasından yapıyor. Evet. Kürtlerle bir diyalog kuralım, Kürtlerle bir ittifak kuralım. Ben eğer bunu yaparsa senin yine muhalefete ezmene izin veririm. Eğer bunları yapmazsan senin muhalefete ezmene izin vermem. Ben muhalefetle birleşirim diyor. Şimdi böyle baktığında sanki böyle bir durum var gibi ortada ve Devlet Bahçeli devletin ihtiyaçlarıyla Erdoğan'ın talepleri arasındaki o dengeyi kurmaya çalışıyor. Bunu ne kadar götürecek o da belli değil. Yani Mümtaz Türköğlen'e göre gitmeyecek. Böyle bir denge bence de o mümkün değil abi. Şimdi bak bu hercü merç yani bu neye benziyor biliyor musun abi? Şimdi bu uzun süre düşmanına göre organize olmuş bir kuvvetin birdenbire düşmandan olmasından itibaren ne yapacağını bilememesi hadisesi. Evet. Yani bugüne kadar belliydi. Düşmanı belliydi, dostu belliydi. Esad vardı, Esad düşmanıydı. Ona göre hareket ediyordu. Esad'la birlikte çalışan onlara göre bir Kürtler vardı. Kürtler düşmanıydı. Kendisi buna göre konumlanmıştı. Yani buna göre gücü, kuvveti, stratejisi, taktiği buna göreydi. Şimdi ne oldu? Esad'ın yerine dostu geçti. Yani kendisine yakın gördüğü geçti. Evet. Kürtler birdenbire uluslararası koalisyonun Kürt tarafı olarak müttefiki haline aldı ve konjonktür değişti. Şimdi bu konjonktürde eskisine göre organize olmuş bir devletin bu yeniden ne yapması, yeni konumlanma karşısında ne yapması gerektiğini henüz kesinleştirebilmiş değil. Bir kanat şunu yapalım diyor. Terörsüz Türkiye diyor bir proje. Bunu hayata geçirelim diyor. Ama öbür kanat buna hazır değil. Çünkü bu onun çıkarlarıyla, önceki organizasyonuyla birebir uyuşmuyor. Uyuşması konusunda aralarında sıkıntı var.
Evet. Ve ben bu sıkıntının kolay bir şekilde aşılacağı kanaatinde değilim. Bunun bir takım nedenleri var. Az önce de söyledim. Birincisi şu abi. Şimdi AKP'nin çıkarları CHP'nin iktidar olmaya hazırlanan CHP'nin ya da kendi açısından en güçlü muhalefet olan CHP'nin geriletilmesi gerekiyor. Yani Ekrem İmamoğlu'nun zaten bugün çok ilginç bir açıklama yaptı. Ben bu konuda da bir antiparantez değineyim abi. Hani bir ara diyorduk ya, Ekrem İmamoğlu'nun terörle iltisaklı yapılmaması bir pazarlığın ürünü müdür? Yani yoksa, çünkü AKP'de dedi ben hala, yoksa bu yargının kararı mıdır? Ama şimdi bu Mümtazer Türkiye'nin açıklamasından sonra anlıyoruz ki orada bir MHP faktörü var. Yani AKP hem CHP'ye kayyım atayacak hem İstanbul'a, ama MHP yargı vasıtasıyla bunu engellemiş. Yani bunu engelleyenin, bunu durduranın veya bunun olmaması gerektiğini sağlayan MHP olduğu anlaşılıyor. Çünkü MHP Genel Başkanı Devlet Bahçeli aynı zamanda dedi ki, herkes tarafından öyle yorumladı, en azından onu yalanlamadı. Ya İmamoğlu'nu bırakın dedi. Bu siyasi bir meseledir. Buna siyasi bir çözüm bulalım. Evet. Yani bırakın dedi resmen. Mesela Mümtazer Türköne'yi erken seçim konusunda yalanladı ama bu konuda yalanlamadı. Bu konuda başkaları da Bahçeli ne demek istiyor? Acaba İmamoğlu'nu bırakın mı demek istiyor? Gerçekten de o mesajdan o çıkıyordu. Ama şimdi AKP ne yaptı? Bak, AKP hem bırakmadı hem de yeni operasyon yaptı. Tam tersine o konudaki çıkarları ya da o konudaki siyaseti Bahçeli ile uyuşmuyor. Şimdi o uzlaşma konusunda bugün Özgür Özel ne dedi? Dedi ki, benim buraya gelmemi şöyle yorumluyor. İşte tamam, Ekrem İmamoğlu Cumhurbaşkanlığı adaylığından vazgeçsin, biz de sizi bırakalım, tutuksuz yargılansın. Diyor ki böyle bir dedikodu yaydılar. Oysa biz böyle bir şey düşünmeyiz. Ekrem İmamoğlu bizim adayımızdır. Yani alttan alta bazı şeyler dönüyor, bazı pazarlıklar dönüyor. Az önce dediğim gibi CHP'nin, iktidarın, bu yönetimin, bu hükümetin gitmesi için yapması gerekenlerin hepsini yapmaması aynı zamanda belli bir dirsek temasının olduğunu da gösteriyor. Yani çünkü bunların hepsi aynı gemide, yöneticilerin hepsi aynı gemide, aralarında çıkar çelişkisi var. Mesele bu çıkarlar üzerinde cereyan ediyor. Ama MHP şu aşamada iki tarafı da idare edebilecek, iki tarafı da yönlendirebilecek bir, ne diyorlar, tahterevalinin hassas bir noktasında duruyor. Birçok şeyi de o arıyor. 3 tane kuvvetten söz edebiliriz. Birisi diyor ki, evet terörsüz Türkiye, ben Cumhurbaşkanı olarak kalayım, direksiyonda ben olayım. Birisi diyor ki, hayır terörsüz Türkiye ama seçimler yapalım, tamam sana da imkan tanıyalım Cumhurbaşkanlığı için. Öbürü diyor ki, benim adayım var, tamam terörsüz Türkiye ama herkesin katılabileceği ya da benim de girebileceğim bir seçim kazanırsam iktidar olayım. Şimdi bu konsepte, olaya baktığımız zaman birlikte hareket eden kuvvetler arasındaki çıkar çelişkisine göre Türkiye bir biçim aldı. Burada güçlenen eğilim, uluslararası konjektürde düşündüğümüz zaman CHP eğilimidir. Zayıflayan eğilim AKP eğilimidir. AKP giderek yerelleşiyor, giderek kısmileşiyor, giderek daralıyor. Siyasi parti olmaktan çıkıp hükmedici, yargıcı bir partiye dönüşüyor. CHP hiç de o özellikle olmadığı halde giderek toplumsallaşıyor. Muhalefetin taleplerini organize ediyor ve onları dile getiriyor. Büyük bir ihtimalle neticede bu yoğunlaşırsa MHP de CHP'nin çizgisinde ya da CHP'nin önerdiği çizgide yer almak zorunda kalacak. Aksi takdirde Türkiye'de gerçekten devlet içerisinde ciddi sıkıntılar oluşabilir. Bunu görmemiz lazım. Durum bu. Ve tüm bu olaylar devam ederken Mehmet Uç'un pazar günleri bir yazı yazıyor her pazar. Bugünkü yazdığı yazıda dikkatimi çekti. Aynen şunu söylüyor Mehmet. Diyor ki emperyalist güçler CHP'nin mevcut temsil alanlarını kullanarak Türkiye'de kaos ortamı oluşturmaya çalışıyorlar. Şimdi çok net çıkıyor ortaya. Yani AKP'nin politikası net çıkıyor. Emperyalist güçler CHP'nin temsil alanları. CHP'nin temsil alanları nereye? Yerel yönetimler. Yerel yönetimler. Evet, yerel yönetimleri kullanarak kaos yaratıyorlar. Biz de CHP'nin yerel yönetimlerine saldıracağız. Bunun sinyalini veriyor. İşte meselenin
püf noktası da orası. Hani kıyametin koptuğu nokta derler ya. Evet. Yani bunu sürdürme ihtimalleri çok zor. Yani giderek bir anarşi ortamına doğru gidebilir. Yani CHP bütün bu muhalif odakları kontrol edemeyebilir. Evet. Yani bak dikkat et abi. Ne oldu Ankara'da? Bu 23 Nisan'da. Bunlar Anıtkabir'e yürümek istediler. Baraj kuruldu. Yani barikatlar kuruldu önlerine. Ne yaptılar? Evet. O barikatların bağlarını kendileri koparak yürüyüşe geçtiler. Barikatları kendileri açtılar. Şimdi normal şartlar altında bu kavga sebebidir değil mi? Evet. Yani ama ne oldu? Ankara نوچگهان روداوه ایوب نصری دل گلمه بیت ایوب دماتا باش به باورم یک شوان کسین کو هاتن را دست کرن رزگار بویا دب گهیت دهو که مال باتنوان پشت دیار دبن گهشتی یا نه کیا زانیاریان جسر بدم بله هوار یک جوان کو دیار علی رفو یج دای بوی سال 2003 نوکه گهشت شاریا و کو هر دو دستت خوشش دست داینه کو لوی داره یعنی بریندار بویا برین سر دستت دیارن هر واسا عثمان خیرو کو خلکی وردیه یا او چویا شنگاله او نهات ریدایا کام بچینه دف دیار کام کادشین گلاخه دیار تو بخیراتی کام بیجا چند کیفات ها گلک كيف التهات؟ كوما بيجا تبتر بيريا كيت كير همو تبيريا همات كير؟ نهاتا هميدين تو هما ناسكي؟ تو هما ناسكي؟ باش بخيراتي سرچاوا قالك خير سرچاوا بله داي كا مامي كاتو ما بيجا چند كيف هات كو افروكا ديار هات ام قالك كيف خوشبونم اول شيء خيراتنا قناتي واد كانوا ممنوني وين وقتك وابز احمد كيشاي ونجيهاتي نفر حاضر بوين ومش خدو تعوسي ملك قبله وما خدو تعوسي ملك آوا وهاتي كسي كاري بهاري كاريا ما كري وقتها كديار بين بوي وجماعة تخسير نكر يعني تجاهي ببي يعني مالوي خلك كوچونه نه مال باتاوي همي كدون دست داج چند مانا چند مال باتاوي هجده كسبون ام سي برابون ام القلب ابي خبون بعائلتي خوفا بليقا خوفا كشكت خوفا ام هجده كسبون ازوي وقتنا المال مو مثل مسيفه صلاح الدين مو مس شغل كاربو هر هفدي كسدي هاد نقرتنش مالي درجنا مع زبرة خبد ميدا بس خدي تساهلي كرو فرجت خيري فكرن خوش كيد مهاتن ودورا عائلة مهاتو وبرازيا كم مهاتو دورا برازيل مديت رشباغوز هاتن والحمد لله خدي مالا خدي آفا يعني انه تقريبا شهر دايكو بابي تويجيش تمانا بابي وي مال مقبره كوتشو في شهر سري ويساخ تنازي ويش مره هات الشطب العدل البغدادي ودايكا وماي وخوشكا ويش شوي مستر او جماعي دايكو خوشكوي هشتا ديارنينا ديارنينا بخدي ام هي وشند خوشكو برايتوي هاتينا خوشكو برايتوي دو خوشكوي هاتينو الحمد لله خدي مالا خدي افاسي برابون بديارة او جي هرسي موجود بونو مالا خدي هزار جاي انها ديل شاريا جيت مالا وال شاريا مالا مال شاريا جمتيا الدف منن اسمامي وارم هتازي ساغم يك قطره خوين الله شب مهايا ازيوان خدان بكم وزي سر خو بكم وزي زارود خد شتر كيرب دست تخوش سرسري قال لك بخير سر شعبي عزيز بله هوار کسو کاردوان هاتی نفره کو پیشوازی وادی کن دما هاتین جی وک گلی جره و رسمندی به کیف خوشی هر چند هر روندک جیتنا روند کتوا جیتنا خاری کو اجبر کو اشتا گلک جی کسو کاردوان مانه یعنی هم روندکن خوشی و هم بین بیر هاتنا او کسیت مای نو که پیشوازی لهات کردن دروازه کمالگی ها شاریا و ایدی دیوهت و گواستن بو ناف کمالگی دا کو ها خوشکو برات ویژه ویت رزگار بین دف مامیوینه دل دف مامی خو ایدی جیان خو در باز کرد باشه زور سپاس بوده هفکار ما ایوب نصری دلگل ما بوی راوین تو بخیرات هم اکثر از کتم ناف دیرکت 10 سال بری تو هات بوی راوین ستر کنها رو بری اوفیسا روداوی الاستانبول هم کیف خوش کردن به هات ناخوا 10 سال بری تو هات بو ایرو باجاره کدن تو لهولی استودیا ناوندی تا چی گوهرتن دید
هلبت هم جهلا از بیجم باجاروانی و هم جهلا جواکه و دو تشت برچاوی میکردن یک باجار گش بویه مزم بویه آواهیم بلند زیاده تر بویه با آواهی که فیزیکی او فرق کلکی تی دیتن هلادن یعنی تابع از دو روزن لورم دیساجی دم تو دگاری تشتک برچاوی میدکه ولی ده سالان خلق بهتر تدگو که یعنی وقت دکن جبر کوچ کن هرنجیه گیدن یعنی سانکی آواهی که دمکی لوی داره بن دهاتنا نهادا مرد بینه کو خلق بجید با یعنی جاره که بهتر وقت خودی وی داره بن جی خودی درد کردن ده محاوله ما دیگر خلق دی جواتی دیتن بگشتی داوینه بازی دی جواتی دیتن جبر وقت تو هات شر داعش بود تو انین شر تبقى دیتن چاب بله بله یعنی تابع در وقتی که گران در باس بود دیلو که گران هات تو مار کردن بگو منابجی گوهرتنین جدا و باش بخارتنه بله گلک باشد گلک بخیراتی سپاس وان دمین داویدا کارو خباتین و روزنامه وانان تایبەتی ڕۆماڵین مەڕووداوی وەزێدەکردن پشتی پێواژوێ دەست پێکردی چ گوهارتنێک دقادا سیاسیە تورکیەدا چێ بووە پێشی ئەس بێژم ji bo me bi taybetî ji bo xebatkarên Rûdawê çi guherîn çî bûye tedî yani gelek caran em li qadê rastî bertegan yan jî ner ezbûne xelkê dihatin di vê demê dawî de em dibînin ku cihê me şirîntir dibe ji her alîva bêhtir eleqe bimerdin ew kesê ku heta niha pişkî nedixwastin digel me qise bikin yan jî digel Rûdawê derkevin li ser ekrana Rûdawê xuya bikin niha em dibînin ku ji berî ve hewl didin bêhtir خود روداوی دا ببینن و جه مدنه و خلقه دا بویاوی برفرهتر دبه جهلا سیاسی و جه هلبت یعنی زمانک گوهری و تشتکی گلکی مهمه پیشی اگر زمان بگوهره پیرا گوهرین سیاسی جواکی بخارتینه ام دبینیم که او زمان گوهریه چه سیاست مدارن کرد بن چه یه از بیجم عالی دن بن بخاره گوهرینه که بالکیشانیه لهرادن زمان مدیا ترکیه جی دگوهره هر چی قاسی هینا جبو سرکرده این PKK جبو از بیجم سیاست مدارن کرد نبدل ایوان باجی به تایبتی جبو PKK هینا جی او گوتنین بری بکاردینه جی ده نزگاهی وان ده ام دبینن کو گوهرین چه دبه به تایبتی لبر نخواشخانه کو سر سوریه اندر لی هاتیه گرتن او رومالا کو همو مدیا ترکیه جی لوی داری بو مدیا جهانی جی لوی داری بو زمانی کی جدا بو زمانی کی نو بو راوین یعنی استانبول به باجار هری مزن کردان تیتا ناسکرن زدی 6 میلیون کرد لی دجین هیوی هبونش بوی وی پی واجوه ام وی اکی ده درونیا خلقی ده دبینن حتی برای دمک کرد مهدی کردان ترش بو نزلالی یعنی جی رشبینیک هبول سر کردان لی پشتی کو او پی واجو دست بکریه به تایبتی بانگا اوجالانو او بانگا باخچلی فلان دنوا خلقت جهلا درونی و تشتکی ارنی بخارانی خلق بهیویه راسته نزانن چه دبه کسی نزانن ناوره که یعنی خلق مدنی نزانن هر دو آلیج هفت شده خازن اوی کیجان چه تاویزان بده یعنی جی اوی کرد چه به دست بخن دوی قناقه ده یا راست کرد نزانن یعنی کسی نزانن خلق مدنی ترک جی نزانن دولت و PKK سر چه دانستاندن دیگن به آوایی که کنکرت چه ماده تنه آخافتن اوی گاوین کنکرت چه بین آواتن اما حلبت نای زانین لیج برکو هم اردوغان دناف دایه هم دولت باخچلی تشتهری گرینگه و کو او دناف دایه اما هویه گده داخل کی تابی کو کس نزانه و انجام چه بجی تشتا گوتی زانین او PKK ادی خافس بگه داوی لوی دیروگ خود بینه اما جهلا کردان و به تایبتی و که خیره که دیدن هر چی قاسی حتی برای که اوجالان گفت امی داوی لیبینن خافس بکن اگر کی بگوت کسی که بگوت لازمه PKK داوی خابینه و که خاین اعلام بگرانه لنها هر کس وی که دپذیرنه و همو کردی به وی که از بیشتر راضینه یک جا اندامشان دا امرالی سری سوریه اندر نخوش کرد کریز در باز کرد و چند روز بود البیشی و نخوشخانه بود که تداوی لیواردگر سریوسه آگاهی تین داوی هن روشاوی چاویا بله گاودن دگل برادر کلی داری مقصد کرد که همان دمن حوالی کی گلی کی نزدیکی یه سر سوریه داره جی مسلمی جل کسی که ناسکری جی حلبستانه روزنامه گره که هنا نظر آله استابیل دبیجی هنا استابیل اجباروی هم نخوشخانه هم جی دم پارتی او چند روزون تو داخلیانی نادن لیتستا کو ام دزنن دلوی تا تشتگ نمای یعنی دلوی تماما سرخوا هاتیه هیدی تیرا گوده خودش دکه
لی او دمی کو دل رابستیا یو خون نچیه میجی خسارک لسر میجی چی بویه جبر کو ödem dibêjin ez bawerim em bêjin kêm girtin belkî dîcî daba jber ku mêjî kêm girtiye nizanin di binê wê de çi xisar di mêjî de heye digel bijîşan jî me qise kir ew ödem tê wergirtin piştî ku ewa xilas bû ew ê îca pişkinîna mêjî wî bikin bêka çi xisar lê dîtiye lê ez bêjim hêvî gelkî kêm e ji xwe کاردیولوژی نه یکو کتی از بیشتر نشترگریابی لیکن کی دن دیگلوی ما سرپیا قصه کرد یعنی گون نخواهشن کو بوی آوایی دیگهیجن نخواهشخانه یا راست نشترگریجی پرجاران ناکن روین چما حقاسی نخواهشکتنا سری سوریا دنگ ودا بله سری سوریا اندر چند صدمان بو کسی کی ایکونیک کسی کی گرینگ یکی هم سر سوریه اندر کسی که ترکمنه که همشاری منجی سن سوریه دنوا کردان دا مزن بویه بهتر جی دنوا کردین علوی دا مایه و تکیلیا ویو کردان کسی که دنوا کردان دا دمینه مثلا هم بیشتر کرد دما دچن باجاره که ترکان اسیمیله دبن یعنی جی شافتن سروان باندوره که زده دکن دما گفتشته کی برواجی دبه دیسه همان تشته به و جاره امانه دنوا کردان دا اسیمیله دبن اساس yani سر سوریه و اندر ترکمنان کلو سمسوری هاتنا بجیکرین پر ترکیتی بوان رانمایه زمانی وانجی شکستیه و چند وانجی زفر یسریا کردان سر سوریه اندر جی دنوا کردان دا مایه حال کردان باش دزانه لهلادن سینماگره کی سرکفتیه از بیجم چیروک بیجه کی سرکفتیه به موزیک را علاقه در بیه در دوره کهوی یا بی سیاسته برای سیاسته جی کس نر بندی به سر سوریه اندر به بس سیاست میدار جبر کو کسی که ناسکری بو بنابو دنگ بو نه تنها ترکیه لی جهانی جی دهات زانین ایجا در دوره بیا انتلکتوال گلکی برفره هم کس دهات نخوشخانه ام بخوجی عجیب مایی دمان با میناک محسن یازرجو الله هبو برای جمعه وقتی بو کسی که نتاو پرست بو کو جمعه پر دگوتون لیبرالن yani az bejim pasevanên wî hatibûn hin ciwanên MHP'yê hatibûn daxwîlê bidin li hêla din ji ber ku baweriya Öcalan jî pê heye dema ew zarok bîye jî têkiliyekê wî û Öcalan çêbûye li Semsûrê zimanê wî yên nerm ku dikare digel her kesî rûne yani asas ez bêjim qabiliyeta wî ya sereke sir Sûriya önder dikare digel her kesî rûne yani bifikre kesek hebe hevalê wî Öcalan be hevalê wî Devlet Bahçeli be hevalê wî Recep Tayyip Erdoğan be hevalê wî Orhan Pamuk be hevalê wî Doğu Perinçek be yani tabloyekî gelekî balkêşe ku dikare digel her kesî rûne ji ber wê yekê jî xelkî gelekî nas dikin eleqe pê didin û tabii rola wî ya de ez bêjim vê pêvajoya dawîn da jî xelkê piçkî dilê xelkê feth kir. Semsûrî wisa te got hemşerî min tu jî Semsûrî wisa ne? Yani nava xwe asîmîle dikin. Asîmîle bûna Semsûriyan piçkî zehmet e ji ber wî Semsûrî dikarin asîmîle bikin ez bêjim. Belê te li İstanbulê yani hiç zimanê xewenda nekir Kurdiya te her wext xwema û malbatî jî ku sana hemû Semsûrî wek te ne yan? Ecêb bû di wextê erdhêjê de bi taybetî Kurdên me yên parçeyên din jî yên bajaran din jî gelek ecêbmayî diman ku Semsûr ew qasî Kurd e. Ez bêjim Kurdiya ku li Semsûrê heye Kurdiyeke gelekî resene. Rasta Tirkî ketiye nav, devoka wê cuda ye lê Kurdiyeke gelekî resene. Berê mesela li gund dem em zar bûn devê yekî da pêvek hema pêveke Tirkî derketa êdî nod û neh nifşên wan dibûn ser cihê henek pêkirin û tinaz û tune bû yani Kurdî ez bêjim weke zimanekî xira weke ez bêjim tiştekî biçûk dihate dîtin eger tu bi Tirkî qise bikî. Niha mesela dersa bijarte heye li Bakurê Kurdistan Tirkiye di qanûnê de yasa bingehîn de lêşan ew dî kursiyên xwendinê kêm didin mamostayên derçûyî. Vê yekê ji bo we di dema kar û romalan da çi we dît? Sal bû salê baştir e xelek zarên xwe tomar dikin yan kêm e? Axir ewa ez bêjim tenê bi saya romala Rûdawê bû. Yani du 3 salan romaleke gelekî berfireh me kir esas di nava xelkê de jî xelk bi saya Rûdawê pê hesiya. Dema siyaset nekeve navê bi taybetî li Bakurê Kurdistanê eger siyaseta serdest û sereke nekeve navê wî karî pêşva naçe ew mesele. 2 salên çûyî baştir bû. Di nava xelkê de jî me ew dît malbatan bêhtir serî lê didan.
این سال پچکی خمساری هبو پچکی کیم بو جبرکو چند دزگه هندن یین مدیایی جی سالین چوی علاقه پی دادن اوانا جی ای سال علاقه پی ندان ما ام تنه رودا تنه ما خابن دنا و خلقه دا پر نهاته بهیستن و اساسا ویکا وکه دست کفته که نای قبول کرن دنا و کردن با کردن جبرکو اوانا دی بیشن اگر پرورده به زمان دایی که هبه تمامه جبر ویکی وکه کو تا يعني تا او سرليدان كر يعني تا بروباغندا يا ويكي كر بك تو بروباغندا يا دولتي بكي قبول كده اوا قالك باشا ام بشكي بحث اسطنبول بكن اسطنبول كاركرن هستانه زحمت بتايبت و دروجاجي ارتحج لچبو قربالغي زيده چبو والله تا بخوج دي اسطنبول قالك زحمت اجبركو چوینا جیه کی بو جیه کی دم بتایبتی ازیت گلگی زیده اگر سیاره تایبت نه مسئله تاکسیان گلگی زحمته و وقتی دنجی او چند سال داوین درونی خلقی گلگی خرابش بر مسئله این آبوری و راگشی سیاسی و نزالالیا پیش روز فلان بیوان خلق گلگی بی صبره تحمل گلگی کیم بوی اما تو اگر روزی که تو ببیج از شهر نکم تو لازم اما من اگه جاوی خب گلک تشتان بگری بیا وای ارتجی چه ترس چکر یا بگمان ارتجی ترجی گلکی مزن چکر هم جبرکو ارتجی داوی کو لباکور چی بونی لمراشی چی بونی جوخا دنا و خلکی دا ترس که گلکی زیده آنی بو اللي هلا دن أوا هم بيجي 10 سالن حتم بحث أرديجا اسطنبول تيكرن جخا خلق دوي ترسي حاضرة وأرديجا كوتشي بوجي يا داوين أرديجا كبتشوك نبو أساس 6 بوينتو أرديجا كمزنة بو باجرة كباك اسطنبول لما ويا كيم بو بس أو ترسا هنا جي بدام كخلق هنا جي دروان جالك سباس ريفبري وفي صاروا دولة اسطنبول راوين ستيرك تام كيف خوش كرم بهات نافع دوباره بخيرتي انجمن آسایشی یان توین یک بوی جاره یکم به بشتربونا وزیر کارن دروی سوریه را لسر سوریه جویا. پیشی جوینی به سرمانیه که را آلا سوریه یا نو بیا کم را هات گوهرتن و پشتشی دی جوینی دا وزیر کارن دروی سوریه دا خافتنا خدا پیامین گلکرینی جبو پاشرجا سوریه دا اندامین انجمن آسایشی و گوت کو او رهبریا سوریه که نو دکن. سوریا ایرو جبو همو سوریانه جبوان کسین کو دبن دا سالاداریا اسد بیدنگ بونونها با آزادی نرینن خوتینن زمان جبو سورین کش مالن خواهاتنا کچ برکرن کنها دکارن وگرن مالن خواه مسلمان سوریه جشن رمضان پیروز کرن کریستیانان جی جشن باسکالای ددرن خود با آشتی پیروز کرن هن جهوین سوریه جی جارا یکم وگریان مالن خواه جارا یکم سردانا پرستگاه خواه کرن بنابینکاریا امریکای جارا یکم بو قربرکی کرد لشامه بو جالیدن داجی دی جیبینی دا شاندی تایبت یه سکرتری گشتی نتوین گویجبو سوریه گی پدرسن فرانسا روسیا امریکا و یونانستانی دا خاصنا خدا آماجده به وی اکی کرن کو او پیشوازیا پیمان دنابر حسدی و رهبری دمکی دکن آواکرنا کمیتیان سردان دو آلی گرینگیدانا به دانوستاندن کو پارتیان کردیین باکور رجلات سوریه بجدار دبن لهفکرن لسر ریکارن اولهیین هفپار لتاخن کردی ین حلبه وکشیناج بنداوات تشرینه هولدان دیتنا زمینه که هفپار لسر مجارن پرورده و انرژیه و کمبونا بربچاو آلوزیین چکداری و لشکری به همان نوایی پیمان دناور حسد و شامه ده ده آداره ده هجای کو آلیم پابند که کو به آوایی که بیتون دو تیجی تف بگرن ام پیشوازی ناسکرنا پیدوین سرکه این کردان دکن که اف دیار دبه و هر وها پیشوازی آرامیا خویا باکور سوریه که اف ده حوین جی دکن ام گاوین دنو بیک آنین وان جنیز و دشوپینن و تولیبون و انتگره کرنا نفوسا کرد لسوریه جبو پیش روژا ویا آرام وکه گرنگی دبینن. همجه همو اکتورین هریمی دخوازن که دوی باریده جه تندوتیجی و زیده کرن آلوزیان خود دور بگرن. پیمان ده پرنسیپی ده که ده آدار ده جهیلا سروک احمد الشرع و مظلوم عبدی و هات امضا کرن و انجام وین پیشین آنگو پیمان لسر تاغن کردان این حلبه و لسر ریوبریا بندا و تشرینه
گاوین دریکا راست دنه. هروها بگشتی جیوینی دا اندامن انجمن آسایشی پیشوازیا سوریانو کرن لی شرط و مرجین خوشی آنین زمان ین وک مافین پیکاتیان به قانونک بنگهین را پسکریکا چکین کیمیوی پرپرسیاری پفچونین لبنداوا سوریه کو قومی بون لهمبر علویان و مافین جنان. سینان تونچتمیر روداو نتوین یکبوی نیویورک. قالك لكولين جودا جودا لچارمين کنفرانسا نافدولتیه جبو خواندنو لیکولینن کردی لزانینگاه کردستان هبونه یک جوان لیکولینان بسپوریا زمان دوارن جودا ده و جاره واره یه ماف پروری دالیه ماف ده بتایبتی لدادگاهان یانجی ددما کو پارێزەرێک یا ماف پەروەرێک بخوازە هەر بە زمانی کوردی وان پەیوێن تایبەت یە ئالیە یاسایی ده یانجی ئالیە مافی ده بکار بینە گەلو ئەو تێرێ دکێ زمانی کوردی تێرێ دکێ ئەv بابەتە لێکۆلینێکەیە کۆژ ئالیە ماف پەروەر
شەو بۆ خزری هاتیەکردن و خەلکا سەردەشتەیە هەر ji Rojhilatê Kurdistanê beşdarî kiriye divê konferansê de. Tu gelekî bixêr hatî bo Hewlêrê û tu mêvana Rûdayê jî tu bixêr hatî bo Rûdayê. زۆر سپاس بۆ ئێوە بۆ هاوکارانی بەڕێزتان خۆشحاڵم کە ئێلهان لە خزمەتتاندام لێرەوە بەشداری بەرنامەکە. gelekî spas. Ez bêjim min pênaseyeke durist kir li ser lêkolîna ku te encam daye. ئەو لە کۆڵینەوەی کە من ئەنجامم داوە لەسەر بواری وەک legal language in Kurdish سۆرانی ئەنکرمانجی لە واقعدا زمانی پسپۆڕی زمانی پسپۆڕی مافی لە کوردستان لە هەر چوار منتەقەکانی کوردستاندا تورکیا، سووریا، عێراق و ئێران و لە هەر چوار منتەقەکاندا لە کۆڵینەوەم لێ کردووە ئانالیزم کردووە کە ئەو زمانە زمانی مافی کوردی ئایا چۆن دەتوانین ئێمە بەکاری بێنین کە بە تەواوی لە هەموو وەکو مافناسێ وەکو پارێزەرێک وەکو مافپەروەرێک لە هەموو لە کۆڵینەوەکانماندا لە هەفپەیوینەکانماندا لە دادگاکاندا بۆ پاراستنی مافی موکڵەکان لەوە ئەوە بەکاربێنین وشە دروستەکان بەکاربێنین. بێگومان هەر تشتێک دبە هاندەر بۆ تشتێکی دەن. چ وەرکرد و مافپەروەرێک وەک هەتە لێکۆلینێکێ بکە لەسەر زمانی کوردی دویواریدا. یعنی بویەرێک هەیە بەڵێ ڕێک وایە من خۆم مافم خوێندووەوە دوای تاواکردنی خوێندنەکەشم هەر کارم لەسەر مافی نێونەتەوەیی کردووە وەکو کار لەسەر پرۆژەکانی داعش جنۆساید جنایەتی دژە مرۆڤایەتیەکان جنایەتی شار کارم لەسەر مافی ئیزەدیەکان کردووە کاتێک کە داعش هێرشی کردە سەری زەدیەکان و تەواو گشت کوردستان هەم سووریا هەم هەرێمی کوردستان و لەسەر بواری وەکو هەر دادگاییکردنی داعش من کتێب و ئارتیکلم زۆر نووسیەوە بەڵام ئیتر لێرەدا خۆم دیتم من کوردم کاریش دەکەم بۆ کورد بەڵام لە زمانەکەدا تووشی کێشەم دەبینم کە زۆرێک لەو وشە تایبەتیانە وشە پسپۆڕیانەی مافی من نایانزانم ئینگلیسیەکەی کار پێ دەکەم بەکایدێن بەڵام نازانم وشەکان دەبێتە چی بە کوردی بۆیە ئیدی دیتم ئەو کێشەیە بۆ خودی من هەیە لەگەڵی ڕوبەڕووبوومەوە هاتم دەستم پێکرد لە کۆڵینەوەی زمانناسی کە پێشتریش لەسەر بواری زمانناسی چەندین ساڵە کە ئاوا وردە کارم دەکرد زمانناسی زمانی کوردی هاتم بەو فکرە گەیشتم کە چ بکەین کە ئێمە دەتوانین کارێکی باش بکەین واکە مناڵەکان ئێمە کە دەچنە مەکتەب کە دەچنە زانکۆ ئەو وشانە بە جوانی بە دروستی بە ڕێکوپێکی کوردیەکان بەکاربێنن بە جێوەی کە ئەو وشانەکە لە ئێرانەوە لە فارسی وەردەگیرێ زۆرێک لە ڕۆژهەڵات لە باشوور و لە ڕۆژاوا لە عەرەبیەوە وەردەگیرێ لە باکوور لە تورکیەوە وەردەگیرێ کە ئەمە وشەی کوردی باشمان هەیە دەتوانین بەکاربێنین بەڵێ بەشێکی زۆری هەیە بەشێکی زۆریشی خۆم هاتین کارم لەسەر کرد هاتم کارم لەسەر کرد کە بە لێکۆڵینەوە بە ئانالیزکردن و بە شیکردنەوەی وشەکانی دیکە بەوە گەیشتین کە بۆ نمونە مەسەلەن وشەکانمان کە دەدیتەوە خۆ ئەمە دەتوانین ئەو وشێ سازکەین تەنانەت ئەوە بۆ خۆی پەرەپێدانێک بە زمانی کوردیشە کە ئێمە زمان یەکێک لە کێشەکانی ئێستای تەواوی زمانەکانی دنیا ئەوەیە کە هەندێک زمانن خەریکن لە ناو دەچن یعنی خەریکن لە بین دەچن چۆن قسەیان زۆر پێ ناکرێ فێرکردن لە زانکۆکان و لە مەکتەبەکان بەو زمانانە کەمە ئیجازەی چاپکردنی کتێب و بڵاوکردنەوەی کتێب وشتیان نیە بەو زمانە و ئەوە بۆ خۆی هۆیەک بوو واتە ئەنجامێن لێکۆڵینا کۆتە کردە ئەو یەک دەردەخەک و کوردجی دکارن بە زمانێک کوردی یاسایێ بخوینن و وەکە پارێزەرژی لە دادگەهێ ئامادە ببن و بە زمانی کوردی بەرگریت مۆکلێ خۆ دەبکەن من ڕێک ئەوەم دەوێت کە ئێمە پارێزەرەکانمان بتوانن وەک دەچنە دادگا بە زمانی کوردی تەواوی ئەو وشانە ئەو وشە پسپۆڕیانە بە زمانی کوردی
بەکاری بێنین لە دادگا بەکاری بێنین لە کارە لێکۆڵینەوەکاندا کارە زانستیەکاندا ئەو شانە بەکار بێنین جایتر من هاتم ئەو تەرمینۆلۆژیم کارم لەسەر کرد نزیک 2-3 ساڵە کاری لەسەر دەکەم و ئێستا نزیک 6,000 وشەیەک لە تەواوی بوارەکانی مافی نێونەتەوەیی مافی ئیداری مافی بیزنسی هەموو ئەو بەشم کردووە دابین کراوە یعنی هەر بەشەی لە 300 تاکو 600 وشەی تێدایە دابین کراوە تایبەتی بۆ لە ئینگلیزیەوە بۆ سۆرانی کوردی سۆرانی وەرمجێڕاتەوە بۆ کرمانجیش لە هەوڵداین کە بۆ کرمانجیشی وەرجێڕینەوە جا ئەوجا بەو دوو زمانە بڵای بکەینەوە 6,000 پەیف گۆتن یێ دوارێ مافدە تە کۆم کردە هینا ژیمایە یعنی کارێتە دوێ پرۆژەیەدا هەر بەردەوامە بەڵێ ئەو پرۆژەیە هەر بەردەوامە چوون هەروەکو لەو ئارتیکلەدا باسی دەکەم ئەوە فقط یەکدانە لە ڕێکارەکانە بۆی کە ئێمە بتوانین ئەو چەلنجانە و چالشانی کە لە زمانی کوردی مافی لەگەڵی ڕوبەڕوو دەبینەوە شیان بکەینەوە حەلی بکەین لە واقعدا ئەوە یەکێک لەو ڕگایانە ڕگای دیکەشی زۆرن کە هەموو لە ئارتیکلەکەدا باس دەکرێ کە ئەوانش بەردەوامم لە بەدیهێنانیان و ئێمە هەر کارێک دەکەین هەر کۆنفرانسێکی ئاوا کە بەڕێوە دەچێ ئامانجمان ئەوەیە کە ئەو شتەی بە قسە و ڕووباسی دەکەین سپینە لە عملدا لە بەکاری بێنین ینی بیگەێنینە ئەنجام نەک بێ ئەنجام بە هەر قسەی خاڵی بێ هەر قسە بەکار نایەت بۆ ئێمە هیچ فایدەیەکینە ئێمە دێین کار دەکەین بۆ ئەوەی کە بتوانین مافەکانمان وەرگرین مافەکانمان ڕوون بکەینەوە بۆ خۆمان تا بتوانین خۆمان ئاسن سازیان کەین زۆرمان ئەف گوتنێن و پەیوێن کوتە کۆمکردنەیەن کوردی یەک وێ پسپۆریەدا لە بەردەستن تە چاپ کریە یانژی لەسەر ئەنتەرنێتێ پەیدا دەبی ئێستا چاپ نەکراوە چون دەبێ بەشی کرمانجەکەشی تەواو بکرێ بەشی سۆرانیەکەی تاواکراوە بەشی کرمانجەکەی ماوە چون سۆرانی و کرمانجی خۆپ سۆرانی لە هەرێمی کوردستان زمانی فەرمیە بەکاردێت لە زانکۆکان لە مەکتەبەکان لە ئیدارەکان بەکاردێت بەڵام زمانی کرمانجی باوجودیەوەی کە خەڵکێکی زۆر قسەی پێدەکا بەڵام ئێستا بە فەرمی لە وەکو سووریا یا تورکیا قسەی پێ ناکرێت هەڵبەت لە سووریا ئەلهام باشترە لە بەشی خودمختاریەکەی باشترەوە قسەی پێ دەکرێت کاری پێ دەکرێت بەڵام بۆیە من ئەو دوو زاراوەیە سۆرانی و کرمانجی هەرچەند لە باسی هەورامی و ئەوان زاراوەکانی دیکەشم کردووە بەڵام سۆرانی و کرمانجی بەشێکی زۆر لە کوردەکان قسەی پێ دەکەن بۆیە پێم زۆر بۆم گرینگە کە ئەو دوو زاراوەیە حتمما هەبێت لە ڕوونکردنەوەکانی ئێمەدا کەس ئامادەبوونە خۆنی شاندیە ئالیە و پشتەوانیاتە بکە تا ئێستا لەگەڵ چەند کەسێک کە قسەم کردووە چەندانە پسپۆر قەولیان داوە کە هاوکاری بکەن و یارمەتی بدەن بۆ بڵاوکردنەوەکەی تا بزانین داخوات دواتر لەگەڵ چێها ئینستیتۆ یا زانکۆیە یا چاپەمەنیەکان کار دەکەین بۆ بڵاوکردنەوەکەی گەلێکی سپاس بۆتە ئەس کێفخۆش بووم ببێ گوت و بێژێ سپاس و میوانەمە بوو شەو بۆ خان زۆر سپاس من زۆرتر خۆشحاڵ بووم دەستی جەنابت و دەستی هاوکارە بەڕێزەکانتان خۆش بێ زۆر خۆشحاڵ بووم گەلێک سپاس ئەمژی کێفخۆش بوون و گەلێکی بخێر هات کاتێک خۆشتان هەبێ سپاس ممنون زۆزانê baca vaneye li navçeya Xis Xêrê ser bi parêzgeha Sêrtê ya Bakurê Kurdistanê. Zozanê baca vanê van rojan mazûvaniya heskiriyên guldexwînan dike. Bi hatina biharê re welatî geştiyar û wênegir ji bo dîtin û tomarkirina dîmenên guldexwînan berê xwe didin vê zozanê li çiyayên Asê. Welatî di encama rêwîtiyeka zehmet Asê çar dem ji mêran digihêjin zozanê baca vanê ku 1800 metreyan bilind e. Em ji bo dîtina guldexînan hatin. Guldexwîn cihên herî xweşên herêma me ne.
لسرته و باجرن در دوره جی ام بانک لحمو چیاگر و کومالا و کلوبین ورزشی دکن گوورن و داره. براستی سرت هجای دیتنه و دوی ببینن. ام ایرو پنجک هست بجدار بون و چالاکیه که خوش بو. به همان اوای پارزگاه موشه باکور کردستان جی مازوانی به هزاران گشتیارین گلدخوینان انج باجارın dindike. Fotoğrafa gönül veren çok seçkin bir مکومک دلدارین وینگری آوا کر. ام دناوا کومه ده 400 کسن و ایرو جی ام نو دو 4 کس هاتنه وی داره. ام بری 2 سالان جی 44 کس هاتمون موشه. لی پشتی پارواکرنین ما ین لسر مدیای وی جاره گلک کسان خواستن کوورن. گلدخوین لباجارن جولا مرک شرنخ وان بیتل سمسور درسی موش ارزرم و سرت یم باکور کردستان شین دبن و تمن وان دبن مهکه ده. جبر کو دبن مترسیا نمان ده و گلک کم پیدا دبه قد کرنا گلدخوینان قدخه و هر کسی که گلدخوینه که قد بکه به کیمانی 244,000 لیره جزا لیت برین که دیگه نزدیک 6,500 دلار. ما مسترسول اری از هم تدکاری نرینه خود سرویجی بیجی و همجی مثلا ام هون وک اکادمیا جبر هون یکسر لزانینگه هن لبشه کردولوژی کار دکن زمانی ما ام جنوب چینا کن زمانی ما شخص زمانی کی کفناره و زمانی کی حتی روجا ایرو بی هبونا تو مکانیزمایی که خل سر پیا گرتیه حتی راده که حتی رجایی رو هاتیه دنوا زمان دولمند جیته هجمارتن زمان کردی ام چاوا کارن زمانی خل لگل و سردمه و لگل تکنولوژیای بگنجینن کردولوژی تکارش بو ویجی چپ که اگر دجمره بحثا ویجی یعنی پرساته پیوک پر کلیت دامنج برچه تکنولوژی امروز بحثش خواهد وندابونا نفشان و وندابونا زمانا کریف جی براسی مسئله یک مزنم یعنی بسکره که اکدین جی بربلاویا مدیایه یعنی بری لگندان بیجن تلویزیون تونه بو جیان یعنی جیان اکدی بین یا چولتر یعنی کرساله بو یعنی جی از نبیجم چولتر از بیجم گند یعنی باجار و گند او جیان چاوا بو گند چاوا گوهرین والابونا گنده چی بو نه زمینا که بدم گنده دیامن ده شفانه که شفان لگوری بتبینی پنج که ویدیو دکشینه و بلاد که لی ویدیو خو وقتا دکشینه به ترکیه دکشینه یعنی افچه نشانی مده یعنی زمانه فرمیج بر که ترکیه اف وک چه بیشم پیمانه کم یعنی با مینا که جاره اولا مفناس کن که ام به هفره کرمانجی خبر بدن جاره دو دیم راست یف بین امی کرمانجی خبر بدن ایجا او نفشا که ام بحث کن جاره اول تلویزیونش بر که به ترکیه دبینه و پیمانک و شرطی چت کرد. ایجاد بیشتر نه پفتشته. و بعضی به ترکیه باخم یک اف. آدیا جی از خوازم نکل سر پرساوی یا بریجی باخم. یعنی و گوگلو که نتوقعن یعنی جو ولاتکتن به شکلی هی که زمانی وان یعنی آتیا قدر خکرن یعنی تشتیدنیم. شو میناکا پولونیا پر مشهور بری وانجی بلغارستان هبوم. و امریکا لاتین نشاشم بولیویا لوی درجه افروش هم. لی اوانه گیشن جامین جدا دادن. ایجاد تشتکیدن کل استرالیایی در دوره 6 سال بره 800 حب زمانین هرمی هنوک ما مسابقه این سیدیز. ایجاد ناف دمی ده انگلیسی پر بربلاف به تکنولوژی بربلاف به ناف 20 سالی ده جوی 600 زمانی در دوره 250-300 حب دمینه. یعنی نوی بنداد به. حتی از اکادمیسیان که امریکی بود دچول سر به خبات اکتکر ایجاد جنک نهاجی انسان 82 سال 83 سالیم تصادفی من برن چیکه وی تماشا کرد با کو وان زمانه هرمی خلاص بکه پروژه یک چکری پروژه جی پر راحته یعنی به انگلیسی ناوی پروژه گوته کانسل فون سیو لنگویج یعنی تلفن دستا موبیلات دکارن زمانه دن خراب بپارزن وان چیکه درخن خطره ایجاد وقتا بانا بفکرن هلبت یعنی دم دوغهره ایدی انسان ناخفن لیدی parasına zamanla duvarı zanesti de çetre. Çıma çetre jber ko edi deste. Mede teknoloji, medyaya, YouTube her
قنال هنا جيريا دستكرد هي جيريا دستكرد شو من أوجي شيء شكرم يعني زمرو داود في جيريا دستكرد اللي دنافي إنسان لباكور راست أمر كريتكن بوی شکلی جا هی از بیم سر پرساواجی يعني دفير شيء مروت كهرباء جايدي ما ترسي لسر وندا بنازمانا نما يعني مرف كهرباء جاي يعني نهم نكارم في بيجن شما نكارج بركو زماني لاتيني انجي سانسكريتي وقت بلغه دسته مدهنه امزانن مثلا دم چوانه رزمان چیه پیفچنه لکس وی زمانی ناخفه لیچی بو زمانی لاتینی گوهری خو و گوهست زمانی لاتینی بو ایتالیانی بو اسپانیولی بو پورتگیزی yani zaman da göherin yani bir şekli evci bu kurmancı jivere bu sorani zazaki jivere yani şu bejin Asya dir o ki de deri de zaman da göhere yani de bak o evgişte semede bir minelle ko kesek zamanek naf ev zaman vendat be şu gori UNESCO çik hene listene yani zamanın hatırı zamanın revşane başta filan zamanın hatırı ne gredai kesek o zamanı dizane yan nizane او گریدای چیه که کسی داخل ناخفت شما جبر که زمانک نه آخفتنی دی ترانسفر از من پیک نای جم نکردن بی زمانی در باسی زارو که خوب کن یعنی شو کوچ پرید زمان ونداد به آنجی دشهرده ونداد به آنجی دپرود یه ده ونداد به yani gelek sedemin perifer hene ku bir şekline. Mesela teknolojiye mamosta yani em çava karın edi zaman li gel we bugunjinin. Un ser beji kardikin. Yani vak şahs az bejim de balam prediksiyone lehne kes nakın. Yani ser şey çeker ku peyvektim bu karani bu. Şey çekirici. Arena mesela serve naha Düsen asemin vak akademisyen ser de habetin ku mesela henek zamanan çava bidin berhef denga çava kare darxa mesela lekolina kırbun penç habeşe çeker dabun berhef karın denge kurmancı yani denge latin yani denge zamanin kefner ve kisko çi darxa yantarnaxe yani avana evitin merev le tabii ki işte green check ve balama bikşine yanakşine ben haberi de zetiştekdim bejim yani xwazî Türkiye Brateni zange hekbe yani perverde ya Kurdi bral zange de bu penç kes ham pek be او پنج کس دیساج بنوک هیویک بنوک رونیک چما جبر کو بال اوان کاری وان هر چیزی وان چوتاه yani یک جوان ای پرتوکک بنفسینه یک اوی بیران نه خو بنفسینه یک اوی لسر هین کرنا زمانه کیچتک بنفسینه yani ام دکارن دوان 12 ساله داوید ام دبینن کو گل کوواری نو هاتن چاپ کرن او اف یک جی بخوچی ورگره انجی او خندکارین کو وک ماستر کرن انجی ماستر بتز موتیفه بون لما مستب بحثات اشتك برين كرتشين يعني ام بيجم كو خندكار سالي مثلا زمان انجليزي ده سالي وقتها اتما چت بام تنرن در دوره مثلا 15000 کس مثلا ته اتما کرن يعني ته پیپر دار کرن لكرمانجي 6 کس جاب ده بس دم كو خندكار نارن زانگه حتى میناکا هری بالکش بدم yani kontenjanama beri pandemi çıl kes bu yar tuklayın pişti pandemi daket 25 kez ha icap pişti pandemi evcibi 25 kez hanji yan 7 kez yan 6 kez yan 9 kez ten çima jbar ko insana ija ektenji kine mesela navanda parizer haned navanda misalan amosta haned navanda yani kese ko mesela beşali roke khandi yani nejbo karakter vak jbo zamane xo hasket xwazet shtek hem akademik hem ciddi çağında tiştek bir şeklini zikatite. Yani evane ciddi ben sedama göherinim. Yani loma motivasyon cilver gele gringe tiştek davi az ne bejim. Yani bu zamanek berbelav bebet tişt dert ke ve peşamerev yek perverdehi yek jimmetiye. Perverdehi çavaya ciddi ben yani peşte bistane hayazan. Geh bir zamanek pe bkaranin. Ve Katalanya Galicia'ya زمانه وان قداقه بو حیا بری 15-20 سالی جی یعنی جا و چاقه سیستما چی که درخستن دو زمانی گوتم برا پرورده یا دو زمانی هبه که زمانی وجه هبه دمک در باس بو یک جوان ماموسته یک درکت پرتوکک نویساند گوته ناوی پرتوکه پر بالکش دو زمانی مرنه چما مرنه ده بیش بر که ده بیم مثلا هفته 6 ساعت در زمه لیدم بیشم 24 ساعت جی زمانی اسپانیولیه ایجا جبونا که زمانک yani dışıyana merev derece o baş bigrede ve mrov bir zamanı da gele kadan da bakarbine sosyolingüistik beşek pirgringe mesela mali le camiye le dere le kar le küçe le misalan le velayete le her deri merev bir zamanı bakarbine. Medya jil ve deri disa pirgringe
جا مدیا بهتر مدیا ترکی بالا انسان دکشینه چه مجبور که پیفاجوه بری وی زانه ام بجم مکتب به ترکیه یا زمان خوندکار آنجی yani kesek vakti medyacı vakit dinlere beri her tişti legerine oha yani lepersin oha be Türkiye kinci ber ve evcid bes demek ki medyayı beter bir Türkiye bu kartinin. Yani mesela ben Zarok TV'ye, Rudav TV'ye gelek kanallarım. Le em vakta vakreje istatistika bidim ber hevez van istatistika nizanım yani pırgringin ku medya ku pır bakaranın tabi derdemin ne tane kanalına yani Facebook'a, TikTok'a, Instagram'a evana giş bağlı insana geçtiğinin. انجمن آسایشی یا نتوین یک بوی جاره یکم به بشتربونا وزیر کارن دروه یه سوریه را لسر سوریه جویا. پیشی جوینی به سرمانیه که را آلا سوریه یا نو بیا کم را هاته گوهارتن و پشتراشی دی جوینی دا وزیر کارن دروه یه سوریه دا خافتنا خدا پیامین گلک ارینی جبو پاشرجا سوریه دا اندامین انجمن آسایشی و گوت کو او روبریا سوریه که نو دکن. سوریا ایروج بو همو سوریانه جبوان کسین کو دبن دا سالاداریا اسد بدنگ بونونها با آزادی نرینن خوتینن زمان جبو سورین کوش مالن خواهاتنا کوچ برکرن کونها دکارن وگرن مالن خواه مسلمان سوریه جشن رمضان پیروز کرن کریستیانان جی جشن باسکالای ددرن خود با آشتی پیروز کرن هن جهوین سوریه جی جارا یکم وگریان مالن خواه جارا یکم سردانا پرستگاه خواه کرن بناوبینکاریا امریکای جارا یکم بو کو ریبرکی کرد لشامه بو Calidin daji de civini da şandeyi taybet ye sekreteri geçtiği neteweynek bu jibo Suriye gey Pedersen, Fransa, Rusya, Amerika o Yunanistan'ı. Da xaftına xuda amajde bevi ekekirin ku ew peşvaziya peymana denabere hesedi o reveberiya demki dikin. Avakirina komiteyan سردانên du alî girîngîdana bi danûstandinên ku partiyên Kurdî yên Bakur Rojhilatê Sûriyê bejdar dibin li hevkirin li ser rêkarên ewlehiyê yên hevpar li taxên Kurdî yên Helebê. Vekşîna ji bendava Tişrînê hewldanên dîtina zemîneke hevpar li ser mijarên perwerde û enerjiyê û kêmbûna berbiçav a alûziyên çekdarî û leşkerî. Bi heman awayî peymana de navbera Hesede û Şamê de د ده یاداره ده هجایه کو آلیان پابند که کو به آوائه که بیتون دو تیجی تف بگرن ام پیشوازی ناسکرنا پیدوین سرکه این کردان دکن که اف دیار دبه و هر وها پیشوازی آرامیا خویا یا باکور سوریه که اف ده حوین جی دکن ام گاوین دنو بیک آنین وان جنیز و دشوپینن و تولیبون و انتگره کرنا نفوسا کرد لسوریه جبو پیش روژا ویا آرام وکه گرنگی دبینن. همجه همو اکتورین هریمی دخوازن که دوی باریده جه تندوتیجی و زیده کرن آلوزیان خود دور بگرن. پیمانا ده پرنسیپی ده که ده آداره ده جهیلا سروک احمد الشرع و مظلوم عبدی و هات امضا کرن و انجام وین پیشین
آنگو پیمانا لسر تاغن کردان این حلبه و لسر ریوبریا بندا و تشرینه گاوین دریکا راست دنه. هر وها بگشتی جیوینی دا اندام انجمن آسایشی پیشوازیا سوریانو کرن لی شرط و مرجین خوشی آنین زمان ین وک مافین پیکاتیان به قانونک بنگهین را پسکریکا چکین کیمیوی پرپرسیاریا پفچونین لبنداوا سوریه کو خوو میبون لهمبر علویان و مافین جنان. سینان تونچتمیر روداو نتوین یک بوی نیویورک.
بلد تماشاوان هجا هم بخير وخشي هاتن برنامه ایروجی ام لگل نویسکاره که هجا زیرک و خبرکاری گل خواه برش فراد جهری میوانه من امی لگل وی سرکاری وی سرخواتی وی چاندی ادبی صحبت تکی بکن هیوی دارم که امی بکاربن خواتی وی نشکلاوی سودکی ور بگرن و هایداری خواتی وی بن که فراد گل کی فیر خوشی هاتیه سنسارا سرسمار هاتیه و بیجی هم از بیجیم پرسا خوی بیر بکن فراد جوهری کیه انتواتی بینیه لولد چی خوندیه و چی دمه ولاد سرکاندی و دکتی جرم بله فرمو سپاس gelek silav li te û li hebû guhdarê temaşevanan. Ez bi xwe li dêrika çêma me dinyayê di salên hefteyan de me ji dêrikê koçî Nisêbînê kir, bajarê Nisêbînê. Hingî Nisêbîn bajarekî pir xweş û guherî bû. Yani ji bajarên derûdora Mêrdîn û Diyarbekirê yek ji bajarê pir guherî bû. Çawa guherî bû? Yek jê trêna Nisêbînê hebû, pira Alaman hebû ku Almana pirek çêkiribû û çemekî mezin bajar dikir du şek û derbasî Binqetê dibû. Ji Nisêbînê derbasî Sûriyê dibû, derbasî Binqetê dibû. Min li Nisêbînê çavê xwe vekir. Di salê xwe ê zarokiyê de min du dibistan bi hev rixwandin. Yek jê ez wek suxte çûm cem melê hîn li gund min hingî Mewlûda Kurdî xwend. Nîvê wê heta nihêja me bêje wek ji ber di bîra min maye. Piştî ku wiha ez ê dî bi firê ketim, yani gavek ez bên Mewlûd hê di salê xwe yî zarokiyê de ne ê naşitiyê jî de ê zarokiyê de em bêjin 12 salî wan em dixwin. 14-15 salî wan êdî wek hêdî min felsefe guhert. 16 salî de êdî ez bûm komünîst, mezû dest pê kir. Hingî dikarî di bin tesîra Mewlûdê de bijî ji ber ku Mewlûd bi kêşan, bi wezin hatibû nivîsandin. Hewesa min çû ser helbestê. Bi dest pê kir helbest xwendin. Min bi kîjan zimanê xwend? Bêguman bi Kurdî hingî helbest li ber destê me tune bû. Min bi Tirkî dixwand û bi Tirkî jî şaîrên ku min dixwand piranî ên çep bûn. Ji bilî Nazim Hikmet û Ahmet Arîf em bêjin Federico Garcia Lorca û Pablo Neruda ev ji hin û Vladimir Mayakovskiyê Rûs ku hingî hevgera fütûrîzmê li Rûsyayê dest pê bû. Yek ji şabaşvanê Bolşevîzmê bû. Bi wan şaîran ji alîkê de ez helbesta dixwînim, ji aliyê din de ez mawayekî pir aktîv ketimim nav rêxistinekê. Hingî rêxistinek bi navê Dedekade hebû. Partiya Dedekadê jî hebû lê ez di tevgera xordan de bûm. Heta di wê demê de me li Nisêbînê komeleyek jî ava kir, komeleyek kulturî. Ez bûm serokê komeleyê hingî û arjenarî bû cigirên min. Hem min helbest dinivîsan hem jî arjen alî dinivîsan. Min dinivîsan lê bi dizî me dinivîsan. Min dinivîsan lê me be dişart. Em bêjin defterek min hebû. Ez hêdî em bêjin em nêzîkî salên dawiya salên hefteyan dikin. Heftê û heşt, heftê û neh êdî em bibûn wek agir û pêtî me xaniyên xelkê di sloganên xwe ê çilixwarî de dihişt lê ji bo wan bû. Digel wê digel xebata pir aktiv ya siyasî bawayekî pir aktiv min dinivîsan jî. Digel ku min hemû berhemê ku min dixwandin bi Tirkî bû lê min bi Kurdî nivîsand. Min bi Kurdî nivîsand, defterek min hebû, min tê dinivîsand, gava esker û polîsan ji xafil de digirtin ser taxê an ser malê, min ew deftera xwe divirviran ser diya xwe, wê jî di paqila xwe dive dişart. Demek wiha bû,
Gavak me nêzîkî salên heştêyan kir ez hîn dibin 20 salî re bûm 18 salî bûm êdî Kenan Ewrend jî tehdît dikir ku wê cunteyek leşkerî bibe erê digel ku em biqortûn bi hevalê xwe jî me münaqeşe kir me got wê wiha bibe bi tebrî û bêra em ê nikaribin bi slogana em ê nikaribin zora cunteyek leşkerî bibin û ez bi nexweşiya nivîsandinê ketimim ez dibêjim nexweşî ji ber ku bi rastî jî nivîskarî nivîsandin wek vîrusekê gavak mirov dikir dev ji mirov bernabe berî ku cunta were di sala 1980 de eman bêjin piştî yani di meha Gulanê de min haziriya xwe kir di meha Gulanê de ez daketim binxetê Gulana 1980 û min berê jî behs kiriye ew hemû helbestê xwe ê ku min nivîsandibûn ji ber ku qaçax bû û sûcê qaçaxçiya jî giran bû yani gotina Kurdî qaçax bû hemû helbestên xwe min ji ber kiribûn min tenê sernavê wan helbestan nivîsandibûn û ew sernavê wan helbestan min dibin piziyê derpiya xwe de veşartibû ez bûya wê daketim binxetê û ez hatim Swêdê gavak ez hatim Swêdê tiştê pêşî min kir min deqtûleyê kirî ez ketim hundir û min nivîsand em ê dûr versê heta be şimala tavavê em ê hêdî yani em bêjin salê heştê tu derketine werê belê belê berî cunta berî cuntayê çend mehek rastî te bi xortaniya xwe de dest pê kirî mala te avavî ji ber ku êdî bengehek mere çawadîn ew bengeh wiha berdewam dikin wekî tu zanî ku îsal 127 saliya Rojnama Kurdistanê yekem Rojnama Kurdî ku derketî bû wekî nivîskarekî tukanî di derheqê vê ji mer çi bêjî ji temaşevanê mer çi bêjî û nivîsandinan îro ku gora te tu dişopîne gelo gihandî wê asteya ku Rojnama Kurdistan derdiket Kurdiya wê demê û wê demê em bêjin çi nizîkaya wan hebe fermû wek te jî kerem kir erê îsal 127 saliya Rojnamegeriya Kurdiyê gavak ku me kovera nû demê derdixist bi münasebeta 100 saliya Rojnamegeriya Kurdî me hejmareke taybetî li ser Rojnameya Kurdistanê derxistibû Rojnameya Kurdistan jî ne li erda xwe derdiket ew jî li Sirgunê li Qahîreyê derdiket li Misrê ji aliyê Miqdat Midhat Bedirxan de Miqdat Midhat Bedirxan apê Celadet Alî Bedirxan e Celadet Alî Bedirxan kurê Emîn Alî Bedirxan e yani mala Bedirxaniya tradisyonek wiha ava kirin ku em bêjin Rojnamegeriya Kurdî aniha ku hemû Kurdan qebûl kirî ku bi Rojnameya Kurdistanê dest pê dike Rojnameya Kurdistan rojnameyeke siyasî bû rojnameyeke hem siyasî hem kültürî û hem jî doza Kurdistanekê dikir digel ku li Sirgunê derdiket li Sirgunê derdiket lê gelek hejmar dişandin Kurdistanê jî heta berpirsyarê wê Miqdat Midhat Bedirxan dibêje ku em ê ji niho pê ve carê 2000 liban bişînin Kurdistanê belaş bişînin nav gelê xwe Rojnamegeriya yani Kurdistan 4 sala devam kir Rojnameya Kurdistanê bêguman çapemeniya îro tabii li gora wê demê 127 sal berê û îro ferqek mezin heye çapemeniya îro ji ado bi pêştetir e lê ado bingeh e gotinek em dibêjin mesela hin dema de danîna du keviran ji avakirina avahiyekê zehmettir e yani wan du kevir ji merdanîn ser me avahiya xwe li ser wê avat belê gelek spas dikim divê jî gelê Firat yani em dizanin helbette gelek xebat kirî gelek te nas çê dikin lê wekî me got bernameyê me hem arşîvekî çê dikin bû nivîskarên xwe ku rojên pêş li 5-10 sal din ki bixwazî Firat Ceferî jî bibîne gane ev jî bi alîkariyak jî bo wan em hinek pirsa dikin dibik o pirsat te gelek cara jî şirove kiribin yani niha em dizanin ku til Swêdê
بکارێکی gelek giran rabû bi rastî jî ew kareke te dikir yani derxistina nûdemê karekî nerhet bû yani û ne karê şexsekî bû lê tu wê ciwaniya xwe û vê xortaniya xwe ku wê demê yani em bêjin hîn porê te reş bizne şaş bi bin yani tu biçe armancê biçe defê ketbin barekî wiha giran û de ev barê xwe heta kî derê hegir û telkû danî hinekî tu ji me re behsa wê bike û bi vê girêda jî ez ne şaş bim nûdem werger jî hebû tu hinekî ji me re behsa nûdem werger jî bike ku da xwendevanê me temaşevanê me jî ka bizanin yani ew jî ka kovera gelek girîng bû yani pir karê hêja li ser wergerî hatî bikirin fermû gelek spas nûdem di sala 1992 de min destpoşana wê kir bêguman hingî ez aboneyên hema bêje hemû kovarên ku li Tirkî bi Tirkî derdiketin ê edebî ji ber ku hingî piştî cuntayê bi demek dirêj çapemenî wiha çapemeniya Tirkî jî sekinî bû wekî din gavak ez hatim Swêdê li Swêdê berbang hebû organa Federasyona Komeleyên Kurdistanê bû ez yek ji nivîskarê berbangê dest pê kevim heta mit berbangê de bi du nava dinivîsand ji ber ku me ew nav eşkerekî ez karim bêjim ew navê duyem jî Doktor Poloço bû ev destpêka heşteyê de berî nûdemê Enstitûya Kurdî ya Parîsê kovarek bi navê Hêvî derxist ku ez di redaksiyona Hêviyê de bim ew jî di sala 1984 de îca min dixwest yani li Swêdê wek me gotin bêjin Rojnameya Kurdistan li sürgûnê derket kovara Hewarê li sürgûnê li Şamê sala 1932 de kovara Rojan û Stêr evana hemû li sürgûnê derketin li Swêdê jî gelek kovar û rojname li hemû Ewropayê derdiketin piranî kovar û rojnameyên rêxistinên siyasî bû ew jî normal bû ji ber ku hingî em bêjin wiha tevgerên serbixwe an jî dezgehên serbixwe tune bûn min xwest ez hinekî edebiyatê û siyaseta rojane ji hev veqetînim lê her tiştê ku me dikir û niha jî her tiştê ez dikim siyasetê em bêjin bi Kurdî dinivîsînin zimanekî ku zilm lê hatî kirin nûdem pêşî min xwest migwazê 5 salan derxim lê ji ber ku tecrüba min bi kovarên Swêdî jî hebû em heta ji me diha ji aliyê estetîkê ji aliyê spehêbûnê em bêjin Tirkan hertûm zimanê Kurdî nîşana paştemayînê nîşana cehaletê dîtinin min dixwest ez wiha bikim ku gava ku keç û xortên li welê çav li wê kovarê bikevin rahêjne ji ber serbilind bin heta ji me diha bergên wê qapaxên nûdemê piranî ê feminîn mi dadanî ji ber ku wê çaxê hemû çek bû sîlah hebûn das û çakû çikû lê min dixwest ez bawayekî rengekî edebî bidim nûdem 5 salan derket 5 salan normal êdî min ê xatir bixwesta me şevek li Stockholmê ji bo nûdemê darxist li restoranekê du sê kes hatibûn di wê şevê de kelecanek hatimin ji ber dela ku ez ê bêjim bi xatirê we min got 5 salê dir îca nûdem 10 salan derket 10 salan bêyî nav bir 10 salan rojekê bi derengî derneket hertûm tu roja xwe di dema xwe de derket tiştekî nûdemê ku min destûr tu carî mesela min cî nedida polemîkan li dijî partî û rêxistinan li dijî şexsiyet û yani heta ji min dihat tenê bi kirasê edebî lê fikra kê çi diba bila bibûya ji kîjan rêxistinê bibûya bila bibûya tenê nivîsên wan ê edebî girîng bû ji bo min û îro piştî em bêjin eva bû 33-4 sal ji mala nûdemê pêşî derketiye gava ku ez vedigerim û lê dinerim û rûpelê wê ser ev dixwilipînim bêguman bi demêr me re hin tişta ji bî dikir ez dibînim ku çiqas însanên ji hev cihê di aliyê fikr û îdeolojiyê de di nûdemê de hatine bahev wek min got nûdem 10 salan derket û îro
او گوتنا نودم جی بری تونه و مچکر ایرو نفشک جکتچین ما انا بون جن كنا بيوان نودم جبو من هر نودم براستي وقت يك جمال باتي وقت كتشافا ازلي دنرن دقال وقت جي كرم كر نودم ورقرجي مدرفست او جي تاني ورقرين جي ادبيات الدنيا جبركو زمانك بورقري تكمله نحن نبيسكارك بقاسي جانبون وتيجيش ناخد نبيسين قبل بنبيسين قلتني هو هاب كارتينا لقبل ورقرك نبيسكارك هوستا جزمانك دن ورقرين كردي دراسة كرمانجي لبجنة بك أو تشدبه هم فورمولاسيونين زمن تجوهرتن هم زمان بير دولة من دبه هم جي أدبيات ما دبه شريك أدبيات الدنيا يعني 10 سالان بين عبر من ودم درخست بشتي 10 سالان من خاطر جي خواستو وأشتشوم لبيقومان هرتم جبو من قبل لي بدقرم هيجي او كلجانك وهاب من رهيه اللي انها كجهورتن مي برشارزا جهشتنن كوبارا دردخن وهي درخن نبيسكارين برشارزا جهشتنن يعني دماغ مدى سبيكر تشتك تنبو تشتك هبو جي كيم بو بالسينور بو وقت ما قلت اي بري ما دوكا برداني سرف مجي دماغ دوكا برداني سرف لاي ايرو للسروان هر دوكا برا ابا هي كبلن دوكا كيف تكون هناك بحث مثلا بيجن دركزنا كوارا كيف راسي نكاركي رحت وهيسانه يعني چلواري ابوري هبه چلواري ابوني هبه چلواري بلافكرين هبه چلواري وشانت هبه بحثا وانك تكون هناك شوان جو كوندوان مجي بحث هبه بك وهر واز حمي بخيراتنا ميوان خودكم تماشاوان هجا هوي بخيراتن اگر پرسه وهبن داويا برنامه دكارن پرسه خواج بريش فرات جوری جیر بیجه هر جار نکان به میوان ما براستی خواتی وی گلک هجانن و ام خوشی به سر بلندن ام هر دیجی دیرکا چای مازینن بلکه بیت نزدیک هفته دکه و ام هر دیجی سوید دیجین و سلام که ام که دو براد دوستن تنک بحثا بیجی بک یعنی ام بیجن دواری ابونمان ابونتیه دواری بلاف کنه ده و گلو وقتی درد کت دیگه هاش ترکیه ام باکوره کردستانه یعنی در که بلاد دهاتیم بلاد کنه daha yek jê em bêjin hejmara yekê Kurda bawer nedike wê dewam bike hejmara di duan ji bo kesek derdike ya hejmara di duan dîsa bawerî kêm bû hejmara sisyan dîsa kêm bû hejmara çara û pênca geva ku jî wiha derket û berdewam bû êdî her kesî bawer kir ku wê ev kovar berdewam bibe kovar di gava pêşî de me li Swêdê belav dikir و پاشی هدی دری ببول آلمانیا فرانسا حتی کانادا حتی اوسترالیا حتی استرالیا و یک لبنجی مدشاندن ولید او هجماری که مدشاندن ولید حتی هنقن دوانان جانا پرد قسم ناف زرفی وک آبون دوبون آبونه و از مدخواست ادی سوان پریوان لوان وگر لی پشتی که هر کچو قبل كنت الدمير دركت وقتها خذ دركت وهات حسكرن روج بروج ابونين نودمي زياده بو دمك هاد كو ادي نودم بابوني خوشيا از بين بكي يكمين كوبار وهنجي بويا واي حتى نهاجي قبل كو هنامين كيفن فيلكم نرم مارك شنو حبت كيفن جانا فريقه وقت ابونتي خذ خص النام زرفي وتشاندن ادي مارك يكون ناقبتن يعني كوبار iş bekuvvet mu got ciddiyet ke unha u gavak ez abone kovarabum u mezani bu kengi derkevin u gavak poste dahat ew kovar nahata espr xemgin dibum u li ber diketim îjar wek empatî jî mu got ma u gavak habe ew ku abonenin dixwazin kovara wan du wextê bikî ji wan gavak di demê de du wextê digihişt ew jî dibûn abone û hê berî ku em bêjin سالاوان دقدیا بری که ام بیروان بین دوی اوابونتی آخونه بکن وام بقوه پری خودشاندن حتی گلک جه آبونین ما این نکرد جه هون آلمان بون فرانسیز بون سویدی بون ایکو فیری کردی بون و حتی نهایی تکلیه مجانا بهنا جوان هیه کردیه پر باش کردیان نویسکی
و ادفکیجی بێگومان ئەو بەری نودەمێژی هەنێک جێژی بنودەمێ ئێک دوور لە مەگەردیانژی بەردەوام ینی زەحمەت بوو لێ بسەرکەت و چاوە بوو هەر کەس لێ خودی دەرکەتن گاڤەکو مخاتر لە هەژمارە داوی ئاچلیدە پیش 10 ساڵان گاڤەکو من حتا بەرگاوێ دەستێ خۆ بلم خاتر خۆشتە بوو و پاشێ li pişt bergê jî me berê xwe dabû daristanekê ez diçûm bi xemgînî min ez dimeşiyam û diçûm bûya wayî piştî wê niha jî di arşîva min gelek name hene ku wek tu xencerekê li dilê xwendevana xwe û ê nivîskara gelek kes pir li ber ketibûn yan mixabin wiha bû demek pir xweş bû xwezî berdewam bibûya heta piştî çil hejmarî mixwest ez bibim Stenbolê yani destpêkê dixwim dixwest ez Diyarbekirê derxim lê bêîmkan bû mixwest ez bibim Stenbolê qet nevê paşê migot Stenbolê gava ku çil hejmar du wehdê derketî li wirî jar hejmara çil û yekê bi derengî be hejmara çil û du dernekeve ew hemû çil hejmarên yani keda 10 salê dijî diçe û ez ê bi xwe nikarîbûma pêrvegeriya Stenbolê لو piştî 10 salan min fatir xwest. Belê saet xweş. Ekek bilet em dizanim ku yani niha karê edebî romanivîs û kova derxistandin û rojname derxistandin hemû aboriyekê dixwaze yani em yani ji ber ku wek şexsî ye me dinaz dikin yani ew aboriya tê xurt bi qaşê zan tune bû. Li destpêkê warê aboriyê de çi zehmetiyê te çêbû û wek te got piştî wê belkî xwe fînanse kiriye ez wê bahs nakim lê destpêk gelek zehmet yani em bêjin dû warê aborî de çi zehmetiyê te çêbûn çi alîkarî îşxên diyabûna gelo Kurdê min dewlemend xwedî îmkan destê alîkariyê dirêj te kirin nekirin yani te heta demekê fînanse kir. Tu destê alîkariyê mixabin dirêj nebû mixabin ez dibêjim ji bo ku ez kovarê derxim min marketek vekiribû yani wek îka li Swêdê dibêjin îkek biçûk vekiribû li aliyê sala bajarekî nêzîkî bajarê Uppsala ye ji bo ku ez garantiya fînansa kovarê min marketek wiha vekiribû û ji bo 5 salan min gotiya min ê 5 sala derxista garantiya 5 salan bûbû lê ji ber ku ez pir bi kovarê mijûl bûm û min karker girtibûn ji bo marketê pirrêve bibin ji bo ku ez bikarim sermayek mayînde ji bo kovarê ez pêşin bi dest bixim mixabin her ku çû êdî karê marketê kêm bû tenê kovar derket pêş ey garantiya ku 5 sala derkeve hebû û piştî wê dî wek min got abona bi rêya aboneyan kovarê xwe fînanse kir û 10 salan derket heke ne bêguman kedekî ji bilî keda mezin li aliyê aborî jî de ez gelekî pêşiya ne tenê bi wê belkî tu bipirsi jî kovara hewarê jî ew jî bûya erê yani tu dezgehên Kurdan tu partiyên Kurdan tu dewlemendên Kurdan bi tu awayî tu carî û heta niha jî li deriyê min nexistin Belekî yani em dizanim ku tu karê zehmet dest dirêja karê zehmet dikî karê rehet yani ji bo te ne guncav e niha em dizanim ku kovar jî te wek du cîl derxistin hewar wek du cîl tê hewar derxistin gelo te ew hejmarna giştî çawa pêde kir û çapkirina wan jî kabrastî yani em bêjin pir birêk û pêk pir xweş cîltekî gelekî yani modern e duwarê aborî de qasî ku ez dizanim perakî pir jê dixwaze yani ew çapek gelek heybet e yani em bêjin te ew hewar çawa top kirin hejmarê wa çawa destxistin û çima wek cîl du cîlta ku te jî bahs kir bi perê xwe çap kir ku nivîskarê me bêtirîn hemû perê xwe kitabê xwe jî çap dikin yani dû warî jî gadê yani te ji bo çi armancê te ji bo çi ew hewar wek du cîl û kedek mezin bi aboriya Kurd te derxist
و پیشکشی خونده بنا کردی تو کانه بحثا ویجی بکشمه نها كفوكس هاتم السويدي يعني ام بيجم بري مهد سالين هفته عنده حمرش رشو چاپك هواري آب چوك درخستبو سپاش بو كداوي لي هايم جويجي تنبو قابز هاتم مدوكو تشاوه دي ببي زماني قديم تشت نهاتن نبيساندن هايمش هواري تنبو هايم نفشي مش هواري تنبو روجه که از لوبساله چون کتابخانه که مش خانم بر کتابخانه پرسی کا گلو کتابانی کردی هی آنا سال 1908 هي از هي قرتم خانم کتاب دریجی مکر یعنی دا پیشامه ام چون بر کتاب دریج که کتابا یکی اورینتالیست یا جی ام بیشتر روجرات ناسه کی سوئدی بنابه ستیک ویکاندر بو مدید که دوی جرا پیشی مپخشان یعنی پروسا یا جی دوز یازه مدوی کتابه دید او کتاب سال 1950 هند اللي بساله دركتبو وقت مال الدنيا بو بيمن يعني سال 1980 من روبلي وكتابه سرف كل باندن جرا بيشي از بريا وكتابه بكبارا هواري روناهي روجانو ستيري حسيان من ابي عثمان سبي جلالة بدر خان وبدري جان يعني او بيجن او نفشي هواري من بريا وي روجلات ناس السويدي ستيغ فيكاندر سبي حسيام مقوت ازيجي بدم دو شوبا في ستيغ فيكاندر ازي خو بقي هنم حبكارين هواري ايكو ساغمانن وازي حمو هجمارين هواري بجبين دي سالة حزار نسدو حيشتي وحفتان دجمر بو قسمت السويدي من بري قدا شامي حزار نسدو حيشتي وحفت وان دبنيزي كتشل صار اتشم شامي من عثمان سبدي ديت بروجان برجع بذكر من دنجي كاسات جمكتنا جوور بري قدا حلبيش حلبي اتشم بانياسي بو ميوان روشن بدرخاني روشن بدرخان كوانيا مير جلالة علي بدرخان مالوي بانياسي بو ميوانداريا پر گرم پر دوستانه نزدیکیم بو وقت دایکی که بري قدا من وقت مقاز هي خورتك بوم من حمو يعني هجماني كل باوي هون متجواندن اتشون باشا قاميش لو نزيكي دم مهان از السوري مام قريان حمو هجمان من الباوي جي بيدا نكرن قابوك از قريان سويدي چند هجمارين كيم جبا مهمت وزون و چند محمود لوندي با محمود لوندي مهمت وزون ابون چند هجمارين كيم مابون ومن جي روشن بدرخان سوز دابوكو ازي فان جنوبا درخم ومن قلت ازي دي بانزدي قلاني دي درخم بانزدي قلاني جبا قد هجمارا اواري يا بيشي دي بانزدي قلانا 1932 للشامي در كتبو وقت جي كرم كر من وقت دو جيلدان مقول بلا وقت كتابك بيروز بعري يعني شاباوي پر مقول يعني هم كتابكم شافتكم مقول براس بهيبن جبك بقاسي نافروكي استاتيك جي جرين كتشاف وقت دو جيلدان متشاب كرس اوجي د سالا 1980 د 15 گلانه 15 گلانه 1980 وقت دو جيلدان مهوار چاپ كر و دمي ما قلت امي في روجي وقت روجا زماني كردي اعلان بكن مسرح بذكر متجبين دار فستن وهيدي بشتي بسالان او روش انا هبوي روجا زماني كردي روجا زماني كردي جي انك نابي ججني جي لكن لي بيتر وقت روجا زماني كردي ما اعلان كربو او جي بمناسبات دركتنا كوبارا هواري بو ما قلت يا 15 گلانه 32 حزان 32 شامي دركت حمو هجماني من ويت 15 گلانه 1980 مرسويده درخست قابل دركت ام بيجن او زمان حزو ادبيات فانين كو زمان حز دكر دي نزيكي هواري بون كرين دي سا دزگهن كردان مخابن حزبين كردان بارتيين كردان ريخسنين كردان دي سا هوار نكرين نهاجي بيشتو چند سالم كريه ددب و
هیچی یعنی ام بیش پانزه گلان پیروز دکن زم چلی هیل مالا گله کسان هوار تنهی هوار هات هوار آمه بکی هوار بو تسیرا بدبن تسیرا هواره ده من نودم درکست جبر که گاوا که هوار جی حجمارا پیشی درکت می جلادت علی بدرخان دبیجه که بفکر ده 1932 دبی جنها پیوه همه کاری سیاستی بسپرن سیاست وانان همه‌شی به کاری kültür و زمان و ادبیات مجبور بودن یعنی دبن تاثیر هواره ده من نودم درکست و هر دو جلدین هواره نهایی هنه مقابل تو دزگاه هوا بود دیمنه لی مسئله فکی پر گران پر مزن ویجی چو کنه جی هوار و نودم بویا و روشامنی آواری پر باش با برات تلگش بخرناک اوراجي كلام شيء قال لك وشيء قال يعني ساعات تخرج راستي كذا كي مزين بكون قلت لك شو وقتی اجهات مسوید ومن جارديان درخص بوجاز بخواز من كردي فير مجي هواخ من ده هواري ده جلالات بدر خد بها جرما ده شرع چکداری دوان دا کرد به ایدی ام شرع قلمه بکن او شی مربو پیوانک براستی يعني از هینجی قال سروید فکرم کو او كذا هواري بو او شي مربو بيوانك بيجو مادام كي ماتن اوروبا يدي ام شارع چکداری يونيكا بكن و امريكا چي بكن دبي ام ايدي جراني بدن كاري نكشكاري ونبيساندري مش جوي يعني اجوي يبو سباس بو كذا تجي ومش بيهاوي دستيكر ام جهاشتن مرحله كي ماجي غورا هناك كارو خبر كري كيف فرات دوزان يعني وقت ما ساعات لكن نيجي 5 دقيقة ما هي أم خيراتنا ميبان يخرج لكن أما وقت واستوان هذا أما بيجي فقطين ل راسي يعني أم دروجاجي كابتر الصحبات بكن أو كذا خبات تشتي تكون كداوي لنا يعني زويد زانم ل بكرتاسي بيجي مخوست أم جي هنا كيبوي كذا تكري ب هنا بدن ناسكرن هنا بدن زانين كو قالك مقوت يعني نقد كسر ناس ناكي نقد كسر الخباتي تنزانه اللي جاناجي كاريوني بيوشته دنا بحقو كاراده مثلا تانو دم درخست هوار مني چاپ کر تنا تشو روجاوای کردستان تشو سوری والحاصل تشبو نو دبي درت دكان ذكر والحاصل ام بيش انت قال لك كارو خبات كر دنا بابا كاري خوجدي زان قال لك برهم جيني كساندن يعني ام بيجن از نشاش من برهمات تالي از يكي بكشم يا نزانم از هم بحثا قالوا حتى انا كشت نكشت و حتى انا برهمته بچند زمانه دركتن چند برهمته هنن و تي وقتي هاگرت نكشت بيت چه وقتي يكي بكش يعني كلام بك نام مقابل از نکارم گری که کشی بهشینم کسی نکوشم و حتم حوالین در دوران من نزدیک جی زانه که هر سال از دبیجم ای سال که از عادز گربم که از ایشان دارم که پاشکوتی گرب از دوان عفو دکم هر سال جی از هر کسی عفو دکم و با عفویه ببارکی سبک دکفم سالانو نها اب همو کاری که مکرن اصلی خود نویسکاریام بریویده اب هموش بوکو از برگه نویسکاریه برفره بکم وقت مدرس بکرد گفت کتابا منا پیشی هم 45 سال بره درکت دی سال 1908 درکت کتابا دوام دی سال 1981 ده کتابا یکی بناوی ایریش دکن کتابا دا بناوی مزدن دوام 81 درکت کتابا سیان بناوی ده شیرین 83 درکت اوانا هلبست بون ل دگل کو هلبست بون و کتاب هلبست درکتن ل دکوارو روزنامه و دمیده من چیروک دنویساندن یعنی از پرزو در باسی جهان چیروک آب پخشانش بون از دوی باوریه دمون که زمانک به پخشان بهتر به پیش کرده یعنی ام بیشتر سالا که از حاتم سوئدی 45 سالن دزک هفته سالی آن مکتبک خوشاندی آنجی میک ورگراندی جبلی
أو كوبارين كما بحث كرن يعني حتى أنها بيست كتابة من بقاء دركتن تبي باجا فانشلو بين سالانده تكرم كر أزيكي بكشم نا رومانا داوية ليكش رومان منن رومانا حري داوي بنابي درز دلي من بو اف رومانا كو أزيكي بكشم حتى أنها قل ورقرياي قلق زمانان ورقريا يعني هيجي بكردية از همو برهمي خود بكردي دين بيسينم من demek yani edebiyat her tüm Kürtçe nivîsandî û ez niha jî bi Kurdî dewam dikim. Bêjana jî hin gotar min bi Tirkî û Swêdî jî nivîsandinin gotar ne edebiyat. Wek vê romanê jî ez ê yekî bikujim min bi Kurdî nivîsand wergeriya Tirkî, wergeriya Farsî, wergeriya Portekîzî, wergeriya İtalî, Almanî, İngilîzî, Zaravayê Soranî yani wergeriyayî ana wergeriyên zimanên din jî li gelek zimanan yani wergerî gelek zimanan û werger jî wek min got em bêjin heta niha li dor 25 kiteban wergerandiye ew jî çima piranî ji edebiyata Swêdî wergerandiye yani kitêbê min belkî hinek kitêbê ku berî 20 salî derketinin ew jî ev bû yek jê wek min destpêkê got ya ziman bi riya wergerê bi pêş dikeve û bi riya wergerê mirov tê qada edebiyata cîhanê dibe şîrîkê edebiyata cîhanê a din jî ji bo ku bi xêra Swêdê ku min ev firset dîtiye bi xêr ha divê ez vê jî bêjim yekîtiya nivîskarê Swêdê pona yekîtiya nivîskarê Swêdê 10 salan bursek dan min 10 salan ey wek spasiyekê jî min got ez ê edebiyata Swêdî jî wergerînim û min dest pê kir ji kitêbên zaroka bigire heta klasîkên modern heta klasîkên wan min gelek berhemên Swêdiya jî wergerandin bi vê awayî ez çawa bêjim hem li Swêdim erê bi Kurdî dinivîsînim lê ez di nav civata Swêd jî demam yek jê ez bi salan di rêveberiya pena Swêdî de bûm niha ez serokê komela nivîskarekî bi navê Gunnar Ekele ku şaîrekî Swêdî ye di salên şêstî di demek Kurd li Stenbolê maye ew jî endamê Akademiya Swêdê bû û li ser mîrekî Kurd nivîsandiye ku bûyer di dema Bîzansa derbas dibe yani mîrê Kurd ji aliyê Wanê ye ji aliyê celadên Bîzansî ve tê girtin îşkence lê dikin çavê wî dirjînin û wî bi korîtî dişînin welatê dengbêjên kor yani dişînin Kurdistanê ana ez serokê wê komeleyim jî yani wek min got ez bi Kurdî dinivîsînim ana kovergerî min dev jê berdaye werger îsal yek du manin yani min wergeranin xelaskirinin gava ku tiştekî xelas dikim ez wiha datînim malêkî piştî çend meha dîsa lê vedigerim îsal sala dawiyê ez nema wergerê jî dikim a niha tenê ez ê di cîhana romanê de bilirim yani niha wek min got gelek romanê me dî werger zimanê din jî û ez ê tenê ji niha pê de tenê romanê xwe binivîsim Vallahi yani rastî gatı ne zanım Türkiye'de ketibin barki gele gira veli te porj bu bir barış pekiri yani te gozi derbasi hela romanı men ki romana ne bisine ya te ne bisandın ya te vergerin men baş kamne ki tükane ne ki serveji rava ser baş bele bir sal ez romana dinivîsînim yani bêjim ez ji helbestê derbasî çîrokê bûm û ji çîrokê derbasî romanê bûm û di cîhana romanê de asê mam yani ez di romanê dimam ev em bêjin romanêm ez ê bikujim lehî payîza dereng Mariya Melekek bû derza dilê min yani gelek romanêm bûye awayî derketin û wek min got werdigerin zimanên din jî
يعني نكو ازي انا درباسي جهانا روماني ببن بسالان رومان نویساندن ازي نها تني روماني خوب نویسیم يعني ازي نما بكاربم ازي نما ورگري بكم بس جبك 25 برهم ورگراندن وقفاكم ما دست بورگرك وچاغي هجمارا كزيكو وردگرانجي كيم بو نها كچو خورت مي پر شارزاگ هيشتنن بزمانه دزانن نزدیک ادبیاتن و اوي وي كاري بكن واز دبينم كو دكنجي يعني قالك برهم تن ورگراندن از يجي تاني جنها بيت تاني روماني خوب نویسیم بله شخص yani برنامه تیوی گلو دنیزی تو رومانی کوی بین چاپ کردن هنن yani تکانه شمار هند ویدر حقیقت gibi yana. تشتكي قبل كنت بروسيس نویساندن دمم اتو جاري بحثا نافروكا و تشبل سرتشي ازناكم لي هاي يعني السرد خبتم قلتنا كي دبي خوزا يعني تبعات جبالاهية حزناك اجي جبالاهية حزناكم يعني دبي هرتم تشتك بدسم يعني قال لك جاران دي جهانا خيالي ده هذه يعني دجيم باللهنجي قر دجيم بيش كان تكلم كل بديز بروجرام تقول تكتب مشي اجي قبل قدرت تكتب مشي لدرسان از دمشم جانا جي جيبك تشي الرومان نفيس جو دزاني شوي ام بيجن جانا جي از جهانا راستي بربيا خيالي بتكلم مري او قرناسين او لهنجين از آبادكم از بوار دجيم دمكتي از بخوجي ايدي فهم ناكم قالوا او فيكسيون يا راستيه شكري ان راستيه يعني شخوا قوتنا كي دبي ادبيات اري فيكسيون اري الهبانينك بقوتنا كدنا بيجن دريوك لدبي او جراستي راستر بكو ودريجي دلي قندفانا بكو اتشاوا ديكم از بيجن هزار كسي كسكي دردخم شسر كسي كسكي از قال لك مثلا قالوا كل سر مجالك يقول دبم اگر مجار جن بس قال لك جنان قداري دكم واجوان يكي دردخم اگر بيجن مجار اشكنجه نها رومانا منا ماريا ملكك بو قال ناس سركه ناوی دانیل پاش ناوی öztürk ev yek jez bizanebun va nava hadi jerim Daniel Ermeni ne Müslümanı Daniel gernasi Romana Maria Melekek bu didama junta leşkeri tegirtin o işkencekar cellat gava ko ped hasin ko ne sünnet kriye bimaqasek ko wil berçave girtiyendin sünnet dike و پاشب تیور ایجا تراوما کردی تبقى بسالين دريج ديك اتجاه مايته إشكنجين پر زحمة ديتنن اب إدي وقت تراوما ياكي وقت مقو از لقلك عقو داري دكم تشكي جلال بقى ديك اتجاه النمام زندان النمام مشكنجة جنيدتي حتى بافيم جي مروفك او قاسم لاهين بو ويبقى جي شقامك نل من دايه نل خوش كبرايمن نجل ديامن دستي قبل النقريه ديكال ويجي از لقلك كسنوها مثلا وقت كلام كر بجن ازيكي بكوشم قرناس ازيكي بكوشم جي او جي 15 سالان بگرتیگاه باجار خود مایی زندان باجار خود مایی 15 سالان جبو دوزا خواه جبو ایدئولوژیا خواه پید مایی اشکنجه دیتیه پشتی 15 سالان گفت که در بکه باجار جی وقت مروانه وقت مگو بری پاره من هسپیو دمیر سپید بین باجار جی yani gava ku 15 sala ne çbajare ki pişti 15 sala ya pişti 30 sali kliye vedege tünleri ku ne ev bajare ne bajare beri ev gerna semiji disa döndürü ve travma eden yani az gelek jaran buar dijim gava ku az serwan hur dibim az ev qasi dikebim ruhiyet tawan wan ji dikim ruhiyet tafaku az dibim yek jwan اجي ادي باور لكم كو حتى از بخوا براستي جي جانا لسر هند لهنجي خوا جريان لي مقدران نگوهر بيه چاوا دي بيجا قوتنا كي دي بي ودي عبد خوش باندي خوا رومان نويس جي ادبيات وان جي
بوی آوایی یعنی قدر آوان ناگوهره گفت قدری بگوهرن و چاقی نابن بیشن اگر یک دوی بکشتن رومانه ده از نکشم نابس قدراوی دو گوهرن دوی قدراوی نگوهرد يعني ساعات واش تماشافان هجا يعني هكا برستي ممكن بكن بحثات كي قال لك جرين كيك فرات يعني ميجي وقتي خاص لسر انفالي رومانا كي شانو بني بشينم براسي مخص از بيك شوان اشو باشوري كردستان توزان سالك ما ارمان جامن كو از بميك شوان دا كو قارب اي شاون وك رومان بني بشينم وكان عطى من يعني تابع نزال خندمان نزال لازم واري بسكت يعني من اول ذري الشاش من اول ذري كروان الجديا اشتباهي من او نبيسان بك رومان وشانو بشكشكر جناب تجي يعني دي واري خواتي قال لك وش سباس تذكم تماشامان جان برسيوان هذا حاضر بكن كيف فرات نها تنابا ذا بيتا كردي ذي بك تشمك تيجا بيتر شارداي شارزاي شي زانشي نها لگورت رومانا کردی گهاشتی آستا نبنتوی آنها ام دوازم تو به زلال بکه به اگر هب میناکش یعنی مناقشه به گل جاد هیه فرمو بله yani yek jê niha em bêjin zimanê ku neqede xenin gava ku me dest pê kir me bi awayekî welatparêzî dest pê kir ji bo me wek serî hildanekê bû ji bo me wek protestoyek li dijî fikir û îdeolojiya înkarkeriyê bû lê em bêjin ê ku zimanê wan neqede xenin edebiyat ji bo wan karek e niha ji bo me jî wê wiha bûye gava ku wiha dibe em bêjin hevalê min ê Swêdî nivîskarên Swêdî gava ku piyeseke dinivîsin dibêjin min hê piyesa xwe nefrotiye gava ku romanekê dinivîsin yek jê gava ku weşanxane jî derxe weşanxane li bazarê difikire ka ez vê romanê derxim bazara wê heye an na ji bo Kurdan çi kême ajansên edebiyatê kême ew ajansên edebiyatê ku bikaribe edebiyata Kurdî li mazata cîhanê li bazara cîhanê li bazara edebiyata dinyayê bide bazarkirin ew li ba me kême lê ji aliyê din ve erê romana Kurdî gihîştî qada navneteweyî gava ku bazar hebe wê wergerên ku ji wî zimanê orjînal jî bixwazin wergerin çêbibe yani gava ku bazarek romana Kurdî li dinyayê hebe wê werger xwe fêrî Kurdî bikin îngilîz dibe fransîz dibe Swêdî dibe ji bo ku bikaribin berhemê wî zimanî wergerîne û wan berhemê ku wergerîne li mazata dinyayê bifroş ha ji bo me ew kême yana mesela pîşkarin behsken bêjin ez ê yekî bikujim romana min ez ê bikujim nêzîkî 10 zimana wergeriyaye lê hemin ne ji Kurdî wergerî mixabin a Îtalî ji Kurdî wergeriyaye a Îtalî em bêjin Francesco Marilungo bi Kurdiyek xweş ji Kurdî wergerandiye Îtalî a Almanî Petra Wurzel Petra wê ji Kurdî wergerandiye yani gava ku werger yani ajans çêbibin ajansên ku dosya em bêjin 10-20 romanên Kurdî sêviya wan nivîskaran li ser wan romanan têx dosyakê têx bin cengê xwe û her fuarên kitêbên navneteweyî bi zimana zanibe bi fransî bi îngilîzî zanibe bazarê fêm bike wê di demek pir kurt gelek romanên Kurdî wergerin zimanên cîhanê ساعت واش وقت قلت يعني راسي نظام يعني رومانا من جارديان اولي ويا كم بو ازام تجربندي بس الاوجي كان بو يبش الزباده ذكتي انجليزي وجه حاضر شو وقت شاب بس نتعلم نهار مسرجي عربيه بكي شاب كان بعربي ذكتي ودي يعني دي ام حاول بدن كو برهم كردي ورغن زمان بياني از باور ما چايو بهتر امكان راحتي بيجن برهم كرديان رومان كردي قادر نمن تبي جي فقط نفسي بله بله تماشاوان هجا قالوا برسيوا راحتي بيجن
بل هم من كرديان رومان كردي قادر نمن تبي جي فقط نفسي بله بل انت ما شبانه هجا قالوا برسي هنن تنا نجبو جبر ده ذاك وقتنا ما يهكر برسي وهب نمشي كاك بلاد برسن ام هرجاجي كانوا يجاب لكن قال جامر قال لك مجول والله هي ولا ناس كنا تمنى خداي زمان ذاك كردي يبيدار من كرد خدي ليدر كيفن لكرد بيت بشتي مرب دمر خدي مرد كيف فراد بيت ويجي بزانه الجانا حنا ديك مش خالم مرد بيجي بشتي ازمرم تي دبلمنت بز يجار دبي دیساجی لما خودی دردی کردن چه خودی درکتن يعني قبل از مثلا بريد دمك كنت بكومك نبيسكارن سويدير شوفهم وليت مديت يعني قال لك تشوفورتن ما او قاسي شارزان حتى از المدينه الكافيتيريا كي وها لبندي هوالي سويدي بم لكوتشي از ونشتبم چند خورد كتشوفور در واسفون از رابون حقيقه هاخون جو حقيقه هواتا هاتي داين يعني اويشتي معنی کو خوندوان یا كتشوفور نفشي نها لهبو لما خودي در بكفن جبك ما جبوان جبو خاكري ساعتها هوش باشه که قاتو پرسنات وقتی ما جهندك ما پیش دقیقه تالی ام بدنتا يعني لقور بيت جواني مرج ملتي كدر جبو واري نفساندنا برهمن كردي يعني چيتي بنيته هي وبيتر دخوازم تبعث كر في خطاب جوان ابك يعني ام بيتر بياخذنا تالي ده يعني جوان دي بيتش بكن اركيوان ايرو چيه ما حتى دركي هاني في بوري خوش في تمني خوي مزن جنها بكار كاروان دي وادي تي بنيت داخوازي يعني قوتري تي تالي كبه دي بنج دقاد ام بقدين ومال دابا بس برنامج قال شركتي خوش بو وسباس بو حكومتك وتم نشكستان فرمو قالك سباس يعني نها ام بيجن زمان بادبيات دبه يعني زمان بنجه ادبياتي وقت ما قلت هركس يكو بادبيات المجول دبه نحو جي فدكاريه بك دفي ام تشبكن يعني قابلكو فرميتك رسميتك جي زماني كردي رتشي ببن قابلكو زماني كردي بب زماني پرورده تيك بدبستانا قابلكو زماني كردي ايدي نبي بلا سري لريل بربك كان بيجن هيك دبلوميك كردي دستي خندوانه كي خندوانه كي ذهبه او نبي بلا سري ويا جوي درين نو البربك قابلكو وها ببه بيقومان پیش روژا زمان ادبیات کردی جی و روحانی تر به تشتی که کچو خورتا کچو خورتن که جفا وقت ما قلت ادبیات تشتی که وهای بگوتن نابه اگر او کرم ادبیاتی به کر هبه و بنویسه دکتیگه هیچ ده به تو زندان ارمایی تو زانه و از من خواندیه لسر پل جغاران نویس هاندنه زندان ده بجی نویسان تشکی وهایه بكيجا كتشو فورتير تشيبه يعني او نخوشيا نفسكاري انجي قباك بوي فيروسا نفسكاري بكبه و بردوام بكبه ليه از جي دزگهين كردان جي بارتين كردان جي دولتا حكومتين كردان اكو دزگهو دستلاداري دستنوان دحنا او بكاربن هنكي الريفكن هنكي بشكيريا دزگهن کووارن نویسکارن ورگرن کردان بکن که بکاره او جی بخباتن قد تسیره که لنفش الدوخه بکن و او کچو پورت ما و مواد که نها براستی جی پر شارزان گاوا باز از وان دبینم انا گاوا که مدرس به تشتکی دم بو آنها بزمانه دزانم گاوا که به حوالی سویدیرم چوبون یکی حوالی که آلمانی بمره بو یک به آلمانی دپی بو یک به در انگلیسی دپی بو نه تمام ده تونه بو يعني كتشو خورتي مينها مودرن باجارين باجار باهم وقابلكو او مقعو بيرسان خوش نبيسكاريا بوانا تشبه والدوام بكن وبربقادا نبيسكاريا كوديبه ورق شاندن بوي بوان قوتنان از كالكي سپاس دكن جبو تا جبو جامعيات تا وجبو
gelek silavên germ li hemû guhdar û temaşevanên me ê seraserî dinyayê û xatirê we. Gelek spas ki em jî gas spasê dikin ku tem neşkestandin bû mêvanê me û wektê jî got edebiyata Kurdî yani mesela bazarê çi wektê edebiyata Kurdî têkeve bazarê êlî heger pera bîne qezinç bike vê çayê bêtir vê baweriya min ew ku bêtir berhin derkevin bêtir jî bêfirotin. Mesela bazarê divê ew bazar em hêdî hêdî bikaribin hev pêda bikin. Bi vî havî jî em ê gihatin dawiya bernameya xwe kek Firat lê bi rastî jî gelek spas dikim bi rastî bernamek gelek xweş bû saetek têr nekir ez zanim divê em bi te saeta sohbet bike ku em bikaribin ser edebiyata Kurdî rawestin ji ber ku yek hîmekî edebiyata Kurdî ku te bi çûkaniya xwe de dest bi avî bikarî û tu heta niha jî di nav deyî û ez baweriya min ew e yani xwedê temenekî dirêj bide lê heta tu savî jî tê dev jê bernede eger ew jî dev şite bernede em bî awayî pirşîkana hatin em giyandin dawiya bernameya xwe heta roja yekşemek bê her şad û bextewar bin gel mêvanekî an mêvanekê din hefta bê mêvana min xwişkeke ew jî gelek jîrekê Swêd dimîne navê wê nabêjim bera wek sürprîzekê bê lê hêvîdarên beşdarên û temaşevanê me roja yekşemavê kanibin wê guhdarî bikin ew jî nivîskarek jin e li Swêd dimîne mêvanê min wê ew be lê nav me got em nabêjin her şad û bextewar bê gelek spas bo te bo Çerpel Medya spas bo hemî temaşevanên kesê ku em temaşa kirin guhdarî kirin lê pirsû nebû heta yekşemavê xatirê we teva her şad û bextewar bin. gelek lêkolînên cuda cuda li çaremîn konferansa navdewletiya ji bo xwendin û lêkolînên Kurdî li Zanîngeha Kurdistan hebûne. Yek ji wan lêkolînan pisporiya ziman duwarên cuda de ye vê carê warê yê mafperwerî di aliyê maf de bi taybetî li dadgehan yan jî di dema ku parêzerek ya mafperwerek bixwaze her bi zimanê Kurdî wan peyvên taybet yê di aliyê yasayî de yan jî di aliyê mafî de bikar bîne gelo ew têrê dike zimanê Kurdî têrê dike ev babeta lêkolîneke ye ku ji aliyê mafperwer شەو بۆ خزری هاتیە kirin ku xelka serdeštê ye her ji Rojhilatê Kurdistanê beşdarî kiriye di vê konferansê de. Tu gelekî bi xêr hatî bo hewlêrê û tu mêvana Rûdayê jî tu bi xêr hatî bo Rûdayê. زۆر سپاس بۆ ئێوە بۆ هاوکارانی بەڕێزتان خۆشحاڵم کە ئێلهان لە خزمەتتان دەم لێرە و بەشداری بەرنامەکە gelekî spas. Ez bêjim min pênaseyeke durist kir li ser lêkolîna ku te encam daye. ئەو لێکۆڵینەوەی کە من ئەنجامم داوە لەسەر بواری وەک legal language in کوردیش سۆرانی ئەنکرمانجی لە واقعدا زمانی پسپۆڕی زمانی پسپۆڕی مافی لە کوردستان لە هەر چوار منتەقەکانی کوردستاندا تورکیا سووریا عێراق و ئێران و لە هەر چوار منتەقەکاندا لە کۆڵینەوەم لێ کردووە ئانالیزم کردووە کە ئەو زمانە زمانی مافی کوردی ئایا چۆن دەتوانین ئێمە بەکاری بێنین کە بە تەواوی لە هەموو وەکو مافناسێک وەکو پارێزەرێک وەکو مافپەروەرێک لە هەموو لە کۆڵینەوەکانماندا لە هەفپەیوینەکانماندا لە دادگاکاندا بۆ
پاراستنی مافی مواکڵەکان لەوە ئەوە بەکاربێنین وشە دروستەکان بەکاربێنین بێگومان هەر تشتێک دبە هاندەر بۆ تشتێکیدەن چوەرکرد و مافەروەرێک وەک هەتە لێکۆلینێکی بکە لەسەر زمانی کوردی دویواریدا ینی بویەرێک هەیە بەڵێ ڕێکوایە من خۆم مافم خوێندووەوە دوای تاواکردنی خوێندنەکەشم هەر کارم لەسەر مافی نێونەتەوەیی کردووە وەکو کار لەسەر پرۆژەکانی داعش جنۆساید جنایەتی دژە مرۆڤایەتیەکان جنایەتی شار کارم لەسەر مافی ئیزەدیەکان کردووە کاتێک کە داعش هێرشی کردە سەری زەدیەکان و تەواو گشت کوردستان هەم سووریا هەم هەرێمی کوردستان و لەسەر بواری وەکو هەر دادگاییکردنی داعش من کتێب و ئارتیکلم زۆر نووسیەوە بەڵام ئیتر لێرەدا خۆم دیتم من بکوردم کاریش دەکەم بۆ کورد بەڵام لە زمانەکەدا تووشی کێشەم دەبینم کە زۆرێک لەو وشە تایبەتیانە وشە پسپۆڕیانەی مافی من نایانزانم ئینگلیسیەکەی کار پێ دەکەم بەکاردێن بەڵام نازانم وشەکان دەبێتە چی بە کوردی بۆیە ئیدی دیتم ئەو کێشەیە بۆ خودی من هەیە لەگەڵی ڕوبەڕووبوومەوە هاتم دەستم پێکرد لە کۆڵینەوەی زمانناسی کە پێشتریش لەسەر بواری زمانناسی چەندین ساڵێکە ئاوا وردە کارم دەکرد زمانناسی زمانی کوردی هاتم بەو فکرە گەیشتم کە چ بکەین کە ئێمە دەتوانین کارێکی باش بکەین واکە مناڵەکان ئێمە کە دەچنە مەکتەب کە دەچنە زانکۆ ئەو وشانە بە جوانی بە دروستی بە ڕێکوپێکی کوردیەکان بەکاربێنن بەجێوەی کە ئەو وشانەکە لە ئێرانەوە لە فارسی وەردەگیرە زۆرێک لە ڕۆژهەڵات لە باشوور و لە ڕۆژاوا لە عەرەبیەوە وەردەگیرێ لە باکوور لە تورکیەوە وەردەگیرێ کە ئەمە وشەی کوردی باشمان هەیە دەتوانین بەکاربێنین بەڵێ بەشێکی زۆری هەیە بەشێکی زۆریشی خۆم هاتین کارم لەسەر کرد هاتم کارم لەسەر کرد کە بە لێکۆڵینەوە بە ئانالیزکردن و بە شیکردنەوەی وشەکانی دیکە بەوە گەیشتین کە بۆ نمونە مەسەلەن وشەکانمان کە دەدیتەوە خۆ ئەمە دەتوانین ئەو وشێ سازکەین تەنانەت ئەوە بۆ خۆی پەرەپێدانێک بە زمانی کوردیشە کە ئێمە زمان یەکێک لە کێشەکانی ئێستای تەواوی زمانەکانی دنیا ئەوەیە کە هەندێک زمانن خەریکن لە ناو دەچن یعنی خەریکن لە بین دەچن چۆن قسەیان زۆر پێ ناکرێ فێرکردن لە زانکۆکان و لە مەکتەبەکان بەو زمانانە کەمە ئیجازەی چاپکردنی کتێب و بڵاوکردنەوەی کتێب وشتیان نیە بەو زمانە و ئەوە بۆ خۆی هۆیەک بوو واتە ئەنجامێن لێکۆلینا کۆتە کردە ئەو یەک دەردەخەک و کورجی دکارن بە زمانێک کوردی یاسایێ بخوینن وەکە پارێزەرژی لە دادگەهێ ئامادە ببن و بە زمانی کوردی بەرگریێت مۆکلی خۆ دەبکەن من ڕێک ئەوەم دەوێت کە ئێمە پارێزەرەکانمان بتوانن وەک دەچنە دادگا بە زمانی کوردی تەواوی ئەو وشانە ئەو وشە پسپۆڕیانە بە زمانی کوردی بەکاری بێنین لە دادگا بەکاری بێنین لە کارە لێکۆڵینەوەکاندا کارە زانستیەکاندا ئەو وشانە بەکار بێنین جایتر من هاتم ئەو تەرمینۆلۆژیم کارم لەسەر کرد نزیک 2-3 ساڵە کاری لەسەر دەکەم و ئێستا نزیک 6,000 وشەیەک لە تەواوی بوارەکانی مافی نێونەتەوەیی مافی ئیداری مافی بیزنسی هەموو ئەو بەش بەشم کردووە دابین کراوە یعنی هەر بەشەی لە 300 تاکو 600 وشەی تێدایە دابین کراوە تایبەتی بۆ لە ئینگلیزیەوە بۆ سۆرانی کوردی سۆرانی وەرمجێڕاتەوە بۆ کرمانجیش لە هەوڵداین کە بۆ کرمانجیشی وەرجێڕینەوە جا ئەوجا بەو دوو زمانە بڵای بکەینەوە 6,000 پەیف گۆتن یێ دوارێ مافدا تە کۆم کردە هینا ژیمایە ینی کارێتە دوێ پرۆژەیە دە هەر بەردەوامە بەڵێ ئەو پرۆژەیە هەر بەردەوامە چوون هەروەکو لەو ئارتیکلەدا باسی دەکەم ئەوە فقط یەکدانە لە ڕێکارەکانە بۆی کە ئێمە بتوانین ئەو
چالنج آنه و چالشانی که لگل زمانی کردی مافی لگل روبرو دبینو شیام بکینو و حلی بکین لواقع ده او یکیک لو رگایانه رگای دیکشی زورن که همو لارتیکل کده باسته کره که اوانش بردوامم لبدیهنانیان و اما هر کاری که دکین هر کنفرانسی که آوا کباره و دچه آمانج من اوه که او شتی بقصه و رباصی دکین سپین العمل دا لکه بکاری بینی یعنی بیگینین انجام نک به انجام به هر قصه خالی به هر قصه بکار ناید با اما هیچ فایده کن اما دین کار دکین با وی که بتوانین مافکان من ورگرین مافکان من روم بکینه و با خومن تا بتوانین خوم اصلا سازیان کین زور ما اف گوتنن کو پیوین کو تکام کرنین کردی ید ویب سپوریه ده لبردستن تچاپ کریه یانجی لسر انترنت پیدا دبی استا چاپ نکراوه چون دبه بشی کرمانجه کشی تواو بکره بشی سورانی که تاو کرا بشی کرمانجه که ماوه چون سورانی و کرمانجی خب سورانی لا حرمی کردستان زمانی فرمیا بکاردید لزانکوکان لمکتبکان لادارکان بکارده بلام زمانی کرمانجی با وجودی وی که خلقی کی زور قصی پیدا که بلام استاف بفرمی ل وکو سوریا یا ترکیه قصی پناکره هلبت لسوریا الهام باشتره لبشی خود مختاریه کی باشتره و قصی پیدا کره کاری پیدا کره بلام بویا من اودو زاراویه سورانی و کرمانجی هرچند لباسی هورامی و اوان زاراوکانی دیکشم کردوه بلام سورانی و کرمانجی بشکی زور لکردکان قصی پیدا کن بویا پیم بزور زور بوم گرینگه که اودو زاراویه حتما هبل رون کردنەوە کانی ئەمەدا کەس ئامادە بوونە خۆنی شاندیە ئالیە و پشتەوانیاتە بکە تا ئێستا لەگەڵ چەند کەسێک کە قسەم کردووە چەندانە پسپۆر قەولیان داوە کە هاوکاری بکەن و یارمەتی بدەن بۆ بڵاوکردنەوەکەی تا بزانین داخوات دواتر لەگەڵ چێها ئینستیتۆ یا زانکۆیە یا چاپەمەنیەکان کار دەکەین بۆ بڵاوکردنەوەکەی gelekî spas بۆتە ئەس کێفخۆش بووم ببێ گوتوبێژێ سپاس و میوانەمە بوو شەو بۆ خان زۆر سپاس من زۆرتر خۆشحاڵ بووم دەستی جەنابت و دەستی هاوکارە بەڕێزەکانتان خۆش بێ زۆر زۆر خۆشحاڵ بووم gelek سپاس ئەمژی کێفخۆش بوون و gelekî بخێر هات کاتێک خۆشتان هەبێ سپاس ممنون زوزان باجا وانهل نافچه خص خیره سر به پارزگاه سرته یا باکور کردستانی زوزان باجا وانوان روژان مازوانی حسکرین گلدخوینان دیکه بهاتنا بهار را ولاتی گشتیار و ویناگر جبو دیتن و تومارکرنا دیمن گلدخوینان بر خوددن و زوزان لچیاین عاصی ولاتید انجام رویتیه که زحمت آسیه 4 دم جمیران دگیهجن زوزان باجاوانه که 1800 متران بلنده ام جبو دیدنا گلدخینان هاتن گلدخوین جهن هری خوشن هری مامنه لسرته و باجرن در دوره جی ام بانک لحمو چیاگر و کوماله و کلوبین ورزشی دکن گوورن و داره براستی سرت هجایی دیتنه و دوی ببینن ام ایرو 5 کس بجدار بون و چالاکیه که خوش بو به همان اوای پارزگاه موشه باکور کردستان جی مازوانی به هزاران گشتیارین گلدخوینان انج باجارندن دیکه fotoğrafa gönül veren çok seçkin bir مکومک دلدارین وینگری آواکر ام دناوا کومه 400 کسن و ایروجی ام 94 کس هاتنه وی داره ام بری 2 سالانجی 44 کس هاتمون موشه لی پشتی پارواکرنین ما ین لسر مدیای وی جاره گلک کسان خواستن کوورن گلدخوین لباجارن جولا مرک شرنخ وان بیتل سمسور درسی موش ارزرم و سرت یم باکور کردستان شین دبن و تمن وان دبن مهکه ده جبر کو دبن مترسیا نمان ده و گلک کم پیدا دبه قد کرنا گلدخوینان قدخه
و هر کسی که گلدخونه که قط بکه به کیمانی 244,000 لیره جزا لیت برین که دیگه نزدیک 6,500 دلار. مامۆستا ڕسوول ئەرێ ئەزێ هەم دودکاری یەکسەر لە زانینگەهان لە بەشێ کوردۆلۆژیە کار دەکەن زمانێ مە ئەم ژنوڤە چێ ناکەن زمانێ مەشخوا زمانێکی کەڤنارە و زمانێکی حتا ڕۆژا ئیرۆ بێ هەبوونا تو مەکانیزمایەکی خولسەر پیا گرتیە حتا ڕادەیەکی حتا ڕۆژا ئیرۆ هاتیە دناڤە زمانên دەولەمەندە ژی تێ هەژمارتن زمانê کوردی ئەم چاواکارن زمانê xwe li gel vê serdemê û li gel teknolojiyayê bigunînin kurdolojî dikare ji bo vê jî çi bike heger tu ji me re behsa wê jî yani pirsata peyvek pir kilît damin ji ber çê teknolojî Amsa bahsa xwez wendabûna nifşan û wendabûna zimana kirev jî bi rastî meseleyek mezin e. Yani pirsgirêkek din jî berbelavbûya medyayê yani berê li gundan bêjin televîzyon tunebû jiyan yani jiyanek dibên ya çolter yani kirsala bû îja yani jî ez nebêjim çolter ez bêjim gund yani bajar û gund ew jiyan çawa bû gund çawa guherîn valabûna gunda çi bû. Niha zemînakek bidim gundê diya min de şivaneke şivan لگوری بتبینی 5G ویدیو دکشینه و بلاد کلی ویدیو خو وقتا دکشینه به ترکیه دکشینه یعنی افچه نشانی مده یعنی زمانه فرمیج بر که ترکیه اف وک چه بجم پیمانه کم یعنی با مینا که جاره اولا مفناس کن که ام به افره کرمانجی خبر بدن جاره دو دیم راست یف بین امی کرمانجی خبر بدن ایجا او نفشا که ام بحث کن جاره او تلویزیونش بر که به ترکیه دبینه وک پیمانک و شرطی چت کرد. ایجاد بچی نه پفتشته. وها بعضی به ترکیه باخم یک اف. آدیا جی از خوازم نکل سر پرساوی یا بریجی باخم. یعنی وگو گلو کار نتوقعن یعنی جی ولاتکتن به شکلی هی که زمانی وان یعنی آتیا قدر خکرن یعنی جی تشتیدنیم. شو میناکا پولونیا پر مشهوره بری وانجی بلغاریستان هبوم. و امریکا لاتین نشاشم بولیویا لوی درجه افروش هم. لی اوانه گیشن جامین جدا دادن. ایجاد تشتکیدن کل استرالیایی در دوره 6 سال بره 800 حب زمانین هرمی هنه وقت ما مزگو این سیدیز. ایجاد ناف دمی ده انگلیزی پر بربلاف به تکنولوژی بربلاف به ناف 20 سالی ده جوی 600 زمانی در دوره 250-300 حب دمینه. یعنی نوی بنداد به. حتی از اکادمیسیان امریکی بود چول سر و خبات اکتکر ایجاد جنک نهاجی انسان 82 سال 83 سالیم به تصادفی من برن چیکه کوی تماشا کرد با کو وان زمانه هرمی خلاص بکه پروژه یک چکری پروژه جی پر راحته یعنی به انگلیسی ناوی پروژه دوتا کانسل فون سیو لنگویج یعنی تلفن دستا موبیلات دکارن زمانه دن خراب بپارزن وان چیکه درخن خطره ایجاد وقتا بنا بفکرن هلبت yani dem duhere edi insan nağfil edi parasına zamana duvarı zanisti de çetre çıma çetrej berko edi dese medya teknoloji medyaya YouTube her kanal hana jiriya deskird heye jiriya deskird şu min evji şey çekirim yani zamruda de jiriya deskird li nav inse li bakur vek rast var geretkin bir şekli İşte evhe az bim ser persavajı. Yani devre şeyde mroft kare beje di matersi li ser wenda buna zamanan nema. Yani merev kare beje yani nam nikarim ve bejin çimam nikarim berku zamanı Latini anji Sanskriti ve belge deseme de hane imzanın mesela dem çavana rezman çiye pevçine lekes vi zamanı nağfe. Leçi bu zamanı Latini göheri xwe ve göhest. Zamanı Latini bu İtalyani bu İspanyoli bu Portekizî. Yani zaman da herin yani bir şekli evci bu kurmancı jivare bu sorani zazaki jivare yani şu bejin Asya dir o ki de de zaman da herin yani de bak o evgişte semede bir minelle ko kesek zamanek nağf ev zaman vendat be şu gori UNESCO çik hene listene yani zamanın hatırı zamanın revşane başta filan zamanın hatırı ne gredai kesek bu zamanı dizane yan nizane او گریدای چیه که کسی داخل نخفت شما جبر که زمانک نه خفتنی دی ترانسفر از من پیک نای جم نکردن بی زمانی در باسی زارو که خوب کن یعنی شو کوچ پرید زمان ونداد به آنجی دشهر ده ونداد به آنجی دپر به یه ده ونداد به
یعنی گلک سدمین پریفر هنه که به شکلی نه ایجا آنجی دشهرده بند داده با آنجی دپر باید مامۆستا ڕەسوول ئەرێ ئەزێ هەم توتکاری تر از بێژم گوند یعنی باشم بۆلیڤیایە لەوێ دەرێژێ ئەڤرەوش هەیەم چ بووم تر از بێژم گوند یعنی باژار و تونەبوو ژیان یعنی ژیانێک دەبێن یا چۆڵتەر یعنی کرساڵە بوو ئیجا یان ژێز نەبێژم چۆڵتەر از بێژم گوند یعنی باژار و گوند ئەو ژیان چاوە بوو گوند چاوا گوهرێن وەڵابوونا گوندا چ بوو نەها زمیناکێک بدم گوندێ دیا من دە شوانێکە شوان لە گۆری بتبێنیا پێنجکەیە ڤیدیۆ دەکشینە و بەلاتکە لێ ڤیدیۆیە خۆ وەختە دەکسی دێت ئیجا دەناو دەمێدە دەناو ئینزێگە لە بانەیان نزانە پێکوە باڵامە بکشینە یان نەکشنە یعنی کۆنتەنجەنامە بەری پاندەمی وەردە یا دوزمانی هەبە کە زمانی وەژی هەبە دەمێک دەرباس بوو یەک جوان مامۆستایەک دەرکەت پرتوکێک نویساند گوتە ناوێ پرتوکێ پر باڵکێشە دوزمانی مرنە چما مرنە دەبێژ بەر کو دەبێ مەسەلا هەفتێ 6 ساعت دەرزامە هەیە لێ دەمبێژم 24 ساعت جی زمانی ئیسپانیۆلیە ئیجا ji بۆنا ku zimanek yani di jiyana merev dereciyê xwe baş bigire divê mirov wî zimanî di gelek qadan de bikar bîne sosyolingwîstîk heye beşek pir giring e mesela li malê li camiyê li dêrê li kar li kuçê li mîsalen li welayetê li her derê merev wî zimanî bikar bîne medya jî li vê derê dîsa pir giring e ja medya bêtir medya Tirkî bala insana dikişîne çima ji ber ku ew pêvajoya berî wî zanir em bêjin berî her tiştî lêgerînê û kartînin yani mesela bêjin Zarok TV'ye Rûdaw TV'ye gelek kanalan em ku medya ku pir bikaranîn tabii derdemin ne tenê kanalına نوچگهان روداوه ایوب نصری دیل گل مبیت ایوب دموتا باش به باورم یک شوان کسین کو هات نرادس کرن رزگار بویا دب گهیت دهو که مال باتن وان پشت دیار دبن گهشتیه یا نه کی از آنیاریان جو سر بدم بله هوار یک جوان کو دیار علی رفو یج دای بوی سال 2003 نو که گهشت شاریا و کو هر دو دستت خوشش دست داینه کو لوی دره یعنی بریندار بویا برین سر دستت دیارن هر واسا عثمان خیرو کو خلکی وردیه یا او چویا شنگاله او نه هات ریدایا کام بچینه دف دیار کام کادشین گلاخه دیار تو بخیراتی کام بیجا چند کیفات هات گلک كيف تهات؟ كوما بيجا تبتر بيريا كيت كير همو تبيريا همات كير؟ نهاتا هميدين تو هما ناسكي؟ تو هما ناسكي؟ باش بخيراتي سرچاوا قالك خير سرچاوا بله دو كا مامي كاتو ما بيجا چند كيف هات كو ابروكا ديار هات ام قالك كيف خوشبونم اول شيء خيراتنا قناتي واد كانوا ممنون وين وقتك واف زحمت كشاي ونجيهاتي نفر حاضر بوين ومش خدو تعوسي ملك قبله وما خدو تعوسي ملك آوا وهاتي كسي كاري بهاري كاريا ما كري وقتها كديار بين بوي وجماعة تخسير نكر يعني تجاهي ببي يعني مالوي خلك كوچونه نه مال باتاوي همي كدبون دست داجدا چند مانا چند مال باتاوي هجده كسبون ام سي برابون ام القلب ابي خبون بعائله خوفا بليقا خوفا بوشكت خوفا ام هجده كسبون ازوي وقتنا المعربو مثل مسيفه صلاح الدين مو مس شغل كاربو هر هفدي دي كسدي هاد نقرتنش مالي درجنا مع زبير خبد ميدا بس خدي تساهلي كرو فرجت خيري فكرن خوشكيد مهات ودورا عائله مهات وبرازيا كم مهات ودورا برازيل مدينه رشباغوز هاتن والحمد لله خدي مالا خدي افا يعني انه تقريبا شهر دايكو بابي تويش تمانا بابي وي مال مقبره كوتو في شهر سري ويساخ تنازي ويش مرات الشطب العدل البغدادي ودايكاوي وماي وخوشكا ويش شوي مستر او جماعي دايكو خوشكوي هشتا ديارنينا ديارنينا بخدي ام هي وشند خوشكو برايتي هاتينا خوشكو برايد وي دو خوشكو وي هاتينا الحمد لله خدي مالا خدي افا سي برابون
بديارة أو جي هرسي موجود بونو مالا خدي هزار جاي ونها ديل شاريا جيت مالا والشاريا مالا مال شاريا جمتين الدف منن اسمامي وارم هتازي ساغم يك قطرة خوين اللي شب مهايا أزيوان خدان بكم وزي سر خو بكم وزي زارود خد شتر كيرب دست تخوش سرسري قال لك بخير سر جاوید عزیز بله هوار کسو کاردوان هاتی نفره کو پیشوازی وادی کن دما هاتین جی وکه گلی جره و رسمندی به کیف خوشی هر چند هر روندک جیتنا روند کتوا جیتنا خاری کو اجبر کو اشتا گلی جی کسو کاردوان مانه یعنی هم روندکن خوشی و هم بین بیرهاتنا او کسیت مای نوکه پیشوازی لهات کردن دروازه کمالگی ها شاریا و ایدی دیوهت و گواستن بو ناف کمالگی دا کو ها خوش کبراتوی جویت رزگار بین دف ماموینه دل دف مام خو ایدی جیان خو در باز کرد. باشه زور سپاس بوده هفکار ما ایوب نصری دلگل ما بوی. هاوار دنگ زانینه یه زانین خواناسینه. خواناسین جمره ریا فلات و خوشیه ودکه. هر کسی که خواناس دکه دکاره خو بده ناس کرن. هاوارا me beri her tiştî heyîna zimanê me dê bide nas kirin. Dewma ziman şerta heyînê ya pêşîne.